О, всем добро пожаловать на канал Азитрин Катиджи. Ака зиомидин шумо ширбача. Ду шаша ута биги. Тамом ака зиомидин ду шаша гирифт ута ширина. Ду шаша ака зиомидин. Ака зиомидин ҷон шумо созиш кула ка ҷон саломатиёт соз тинҷа мана. Ше парам бахши дефира кам та дер сардим на ока гефира сарду. Дуня ком дам хизр мана ширбача. Як минута ждат мекунем. Як минута ждат мекунем. Ана ادامه یک کار باشه هر میکنیم ادامه پذیرش چه میکنیم اکا زمین جون بوزه میدونیم اکا زمین جون رکت قدم میگیره شیر بچه همین دو شش زنگ کرده که من دو شش اکا زمین شیر کنم میگیم مو نار تومینو شیر نار تومینو او میگیم شیر نار او میگیم اما کسا خوش آمدین ای دوستان خوش آمدین خوش آمدین ای دوستان خوش آمدین یاد میگیره کجای ما شیر پران نه چون کمی اول دامو خودم که کجای ما هم مخاطر نکن یاد میگیره که زیادی جون شیر پران یاد میگیره دیون روز دست سوچه سر یاد میگیره شیر پرانگو نار تومین میشه روی نار تومینم او اکه علی اومده گفته 4 5 میگیرم نارت بینو شیر پران نارت بینم تو اگه مودم که دیگه بودینگار بیاد تگا بگیره بودیم دوام میتونیم تمام شما در کار جون شبان سه هم گیری ای میگفته سه هم بگی نارد بینیم اکالی پس سه رقم اکا جون رکت کدام میگیره شیر پرانگو اکا جون میدین جون اکا علی جون رکت میکنیم اوزی ما پذیرش کردیم نه اکا علی جون درمادم 2 minut 3 minut شیر درمادگیم انا اوزم اکا بوزینگارم داد پذیرش چه میکنه شیر پران تمام دیگه بوزینگار دوام میتونیم شیرینا ای نار تومینو شیر پرانگو نار تومینو شما شیرینا اکا علی جون دینا باید اینجا مافین دیگه کجای دوره کانال دون کلا پوش شویده حساب شیر بچه
nar tam böyle nar. شما ده شیرپناه گفت شما ده. الو. Ne yapıyorsun da sen kampüsen şöyle hocam. چی görüşmesine خوبه ساعتها صبح اینجا من هست. دید از همین ساعت خچون گاه دادم ساعت 4 ساعت رو چند ساعت رو. آه. O çan خطی؟ همین روز. اینا خچون ساعت گاه دادم گفت مثلا نه سه. خیلی خب بودم شدم. دیگه شد چون در پیجای نوع سخر و یه وقتی تو بگه اجداد میکنی. تو خانه نمیدی ما میرفتیم بگیریم. بگاه می بره اکو. نکن فهمیدم. هیچ کنی. تو سخر و یا؟ میدونم کم خواهم. خیلی بوده نکنم تو دارم. او شیرپلنگو tamam arkadaşlar ömrünün takımı var rakete kadar şu an. Arkadaşlar ömrünün rakete kadar şu şey var. Çok politik şey ona göre ne kadar şu şey ne ne sen como buzungar que la kan como no me quiera şiirpalango. Ya que buzungar mı yo şu. Ne que buzungar mı ne şu ta. Ya tak kalacak bu. Au akşam daha önce şiirpalango akşam ömrünün akşam daha önce şey var. Akşam ömrünün akşam daha önce.
او اکای شدیم ما شیرپلان شما یکجون اما یک مطرق گفته گاشیم یک جای شیرپلان رقمون خوری دوریم اکای شدیم ما یک هفت خوری شیر بچه یک هفت خوری های کرده اکجون ما سلامتی و سوزه اکجون تین جوخی بیگی هردشه تمام شیرپلان هر شگیریسیم اکجون راکت هم میکنیم شیروی نه راکت هم میکنیم اکای علی جون همیشه دایی میرین شیرپلان گو اکای علی همیشه دایی اکای علی گیر رقمی 4 5 سه رقم اکای زیومدین گیر رقمی 2 6 اکای شدیمات شیرپلان اکای شدیمات گیر علی رفت میبینیم شکر جون اکای شدیمات گیر تا یک هفته اکای علی جون میبینیم شیرپلان گو پلو اکوان باشه بوزه دوامتی نارتون شیرپلان گو نارتون نون شیگر گونده خرده توی چاقه چاقه اکای زیومدین دامجایی اکای شدیمات یک سومات اکای شدیمات لافین تو دا اونو راکت کرد چیه؟ اکای شدیمات یک سمدو راکت جون میمونه 800 روبل شیرپلان اکای علی سه چور 500 رو راکت کرد جون میمونه 200 روبل دیگر انا اکای زیومدین همینجا ده اکای زیومدین اکای زیومدین شیرپلان همینجا راکت جون من شیرپلان تو سوال نکنم او شما شیرپلان او میگه بریم اکای زیومدین همینجا ده شیر بچه او شروع نار اکای زیومدین دی شیرپلانگو هم سوال میکنم رقم یک میریم سوال کدام این توز بیارم میکشم شیرپلانگو و پا رقم شاش میریم شروع نار رقم شاش میکشیم او میگیم شیرپلانگو او این نار تو میریم شیرپلانگو اکای زیومدین شیرپلان در همینجا اکای زیومدین این نار تو میریم شروع نار شان شیرپلانگو میریم شروع نار رقمی شاش اکای زیومدین شیرپلان همینجا ده اکای زیومدین شیر نار نه شیرپلانگو اکای علی جون 500 روی که 200 میمونه اکای شدیمات شیرپلان 800 دیگر میمونه اکای زیومدین شیرپلان همجا دایی شیری نه اکای زیومدین او یکم خود میکفونیم بوده نه سرکرگی این شیرپلانگو و همتون بخشیش توزده و 53 خدمت خوشم
اکه زیادی نیست که اکه زیادی برو ماراش چی؟ میری یک میری شیپالانگو میری رقمی شش بکنیم شیپالانگو رقمی شش 20 او رقمی هفت 20 رقمی یک شیپالانگو 20 رقمی دو شیپالانگو 22 رقمی سه شیپالانگو 22 رقمی چهار شیپالانگو 11 رقمی پنج شیپالانگو دا акаҷоно 22 анаки вара кардани мардуми варадуру сефари вара медони шерпаланго ҳаста одамои варадуру акаи зиёмиддин ҳаминҷа дар шербача акаи зиёмиддин нести акаҷон нест акаҷоно вара ки медурия варадуру шаш акаи зиёмиддин шербача дар ҳаминҷа ба як овоз сала мебурӣ шери на ака чанд сум ракета кардӣ хидр акаи зиёмиддин чанд сум ракета кардӣ 600 ака пулит наёмада акаи зиёмиддин пулит наёмада шерпаланг дар кадом дар он номро ракета кардӣ чӣ балу ҳичка пулак акаи зиёмиддин пул омадагӣ нест 300 хати шерпаланг 300 рубл омадагӣ нест акаҳо ҳичка вара намедурӯяд дар ҳар семон дар ин ду кас тақсимш мекунед шерпаланго вара надоред аксар дар ин ду се мекашед шерпаланго ҳичка намедурӯяд хелс бозигаронмон нест шерпаланго дар ин ду кас мекашем то одам чиданана шерина акаи шодиманд мегӯяд як ҳафт тамом акаҷон як ҳафт дурварда шербача акаи али рагон рақамта намедурӯ шербача акаи али бигёхӣ гирифтум акаи шодиманд ҳичка намедурӯ як ҳафта вара будурӯма шерпаланг ҳичка намедурӯ як ҳафта панҷа бигифта тамом шерпаланго мерем ана шерона вараш рақами ду рақами се акаи шодиманд гуфта ки як ҳафт акаи али гуфта ки рақами панҷ як ҳафт панҷ шербачаҳо шашу чор мухолият акаи варадуру ягон кас нестай сесадӣ бале акаи зиёмиддинҷон сесадӣ ё одами дигарам дуромад шерпаланго шерои на рақами шашу чор монда вараи сесадӣ холият марҳамат кунед о акаи саид чандӣ сесадӣ вара акаи саидҷон мери сесадӣ вара акаи зиёмиддин пули хурд омадагӣ нест агар рақами дуд бизан ака пул омадагӣ нест пулиша наметавон шербача омадагӣ нестад акаи зиёмиддин пулит наёмада шербача бо мегӯяд ака то варак шудан пулит наҷо ака рақами пулито то ман наметавонам агар як сулушаи рақам бизанам акаи саидҷон рақами шашу чор монда вара холият ау шерпаланго акаи саид ноҳа шербача ҳай мекашем мерем хеле то шуде ҳичка надуромад рақами ду се варака рақами ду киша нишона рақами се мерем чор мохолият панҷ шаш мохолият мерем шерпаланго ау кас медонам ошава шерои на кас медонам ошава як ду се чор панҷ шаш хуб бинем якам ман пула перевод кардам дар ки перевод номаълум ҷойдон убайду 60 алло ман фаҳмидам кати дур мумкин ки ту хато парафта бош мегумон ман аду дес ҳамшуд дар номерои мо омодагия не ки та ака ту ман нафаҳмиди шербача ман гуфтесам мумкин ту дар ман ягон кас дига парафта ки ман бинем наёмадам парафта пулит
چک شدیدیم ساعت چند به ساعت 1:17. خب آقا جان ما خوب ببینیم. اکا علی جون شیباچه رکت کاکا جون اکا علی جون شرینار نه اومدن پول یکم پول یکم نه اومدن پول یکم اکا زیومدین جون اکا زیومدین یا برتان کمپانی از زنگ وزن 90 فقط پول نه اومده اکا جون میره شیفرانگوی سوکتو میکنیم کاروچه اکا علی شیفران صد پارتو شرینار اکا شدیمات شما در رقم دواره اکا جون میمونه تا 100 روبرو دیگر میریم کسی زد سه رقم رو ما 600 دوزی بود 1000 بود اوشا میره شیفرانگو رقمی 3 رقمی 3 رقمی 3 شیفرانگو 20 رقمی 4 رقمی 4 شیفرانگو او رقم 5 22 رقمی 7 رقمی 7 شیفرانگو 11 رقمی 1 رقمی 1 شیفرانگو 11 رقمی 2 رقمی 2 که شدیمات خوکی خنده دار اکادیون بول رقم 5 اکر اوشامگی با 20 میره دارت باشه رقمی 6 اکر اوشامگی اکر علی جون شیفران اوش چوان اکادیون اکر زیومدین همینجا دیشه بچا اکادیون هم پول تو ماده نیومده شیفران پول نیومده پول نیومده شیفران 300 که تو میگی ماده نیومده شیفران او میگن اکادیون کارتوی که 6 کی 12 بوده شیفران گو میری این نارتون بینوی اوشاک اکای موسی جو رقم خلود میشه بچه‌ها هول یک منتاج او میگیم اکای زیومدین شیرپلن همینجا در اکادمی ما شنا اکای موسی جو در رقم میشه بچه‌ها در رقم میتون اکای زیومدین دا نگیرم مارم تیش تمام اکای شدیم اجو نگیر دسته میتون اکای موسی جو پول دو مدگی شیر بچه‌ها پول دو مدگی میره در چی باشه او میگیم شیروی نه او میره شیرپلن گو رقم 15 رقم 6 شویم اکای زیومدین ما اکای یک بار زنگ بزنم اون کمپانی 90 زنگ بزنم پول تو اومدگی نیست شیرپلن گو بگم برای چی برای کم وقت فکری بعد در اون نکنه شیرپلن گو میره شیروی نه اکای علی سه رقم رو صد قرضو بودی 1000 آزادی میشن 600 گردی اون سه رقم تداوز میدونم شه بچا اکای زیومدین جون الو اکاجون اون کمپانی 90 زنگ بزن بگو که در این نمره پول پارکینگ پول رفتنی نیست اکاجون نه چک کردیم اکا آمادگی نیست شیر بچه آمادگی نیست پول یا زام زان شو کوچواری چی میگم خال با درمادی بگو گوز رقم تا پاس میکنیم و درمادی با میتونه رقم خوب اکاجون خوب اکا یا زان شو کوچواری شیر پالانگو اکای شدیمات رقم یک هفت رقم دو خولیش کدوم شو پاس میکنه اکای شدیمات اکای موسینجو شیر پالانگو صد مگه کدوم رقم نتون شیر بچه اکای شدیمات شیر پالانگ رقم دو شش مخولی کدوم شو پاس کنم یک کبی پاس میکنه دلوتی دو ها اکاجون اخیر او میشه اکاجون او انا کمی اکای محسن اکای محسن رقمی یک هفت یک شش مخوله چند تا کدوم رقم بود تو اکای محسن ملک بوی رقم یک شش مخوله شیر بچه دادم تا اکاجون ما شدی ما اکاجون او شیر بچه دوباره در رقم درو آردی اکای محسن شیر پالانگ در رقم نه اکاجون
ناپولی اکا izliyorum bilmiyorum. Aka izliyorum dediğin Napoli da sayıyor kadınıyor. Aka Muhsin خاک داوش bu mesela buradna. Aka Muhsin Aka Can daha önce şey baça Muhsin. Pıla Aka tabii kan rakamı neme girin bu zaman şey palango. Au megan şöyle ne. Hayat odamı durmadan همین خیلی şey palango. Odamı durmadan خیلی şöyle ne. او Aka Amin Dilovar سلام علیکم شیر بچه رقمی یک شش مخوری Aka میگیری شا Aka Amin جون شما شیر بچه رقمی یک شش مخوری های بگیریش رکت Aka جون گیریتون تا Aka Amin Dilovar رقمی یک شش Aka جون رکت شیر بچه Aka جون رکت کنش الو Aka جون میدین Aka جون aysar par tutuyor pulu domar دیدی Aka ne olmalı Aka جون ما Aka جون میدی جوز رقمات میدین یک odam خالی شد رقم ختم خوب Aka جون ما رقم odam خالی دای Aka اینجا شاینو میدنی کدام او Aka اینو میدنی کدام پول اونجا شیر بچه اینو میدنی کدام 700 روبل اونجا Aka 700 روبل اونجا میونه 500 روبل دیگه من دارچی شیر پالانگو رقم 6 میکخونو Aka موسین جان فیت اپش کرد رقم 6 22 Aka موسین فیت اپش کن Aka موسین جان جلال تک اوچیت نه گفتم نگیتی تا خانم تا دوم رقم 6 22 21 شیر پالانگو رقم 7 او 20 رقم یک شیر اینا رو 21 رقم 2 شیر پالانگو 20 رقم 3 شیر پالانگو او 12 رقم 4 شیر پالانگو 22 رقم 5 شیر پالانگو او خب که خنک دا Aka جانو بول رقم 4 Aka اوش میگم Aka علی با 22 شیر پالانگو رقم 5 او نارفون بینو شیر پالانگو Aka Muhsin جان شیر پالانگو میشه اوچیرا دا Aka جان میما همین رقم خورشی خواهد تو شیر نه تمام او Aka Muhsin افش خوبه Aka همین جان دامون کامنتار شیر بچه بنویس همون Aka بگو محسن فیت اپش که بگو فیت خفه شیر بچه او میره شیر پالانگو میره شیر نه از ما رو یا کن از اون وقت دارو میره شیر پالانگو گرد ندارم آقا میره شیر نه رقم 14 رقم 5 میریم Aka علی اوشو شاکر بچه نهار تو میدون شیروی نهار تو میدون شما ده Aka علی جون 600 شیر پالان سه رقم همه دارین نه 100 میلیون Aka امین شیر پالان میمونه 300 روبل دیگر Aka شدیما شیر پالان در اینجایی Aka شدیما 600 tamam o da kaçın bölüm şişe bachak kama da yone au میگن شروع نار او ای نار تون بینم Aka شدیما 600 چه گفت نفهم Aka جون پول نمیده Aka جون 600 دیگر اما 1000 روی کریدت شیر بچه 1000 روی کریدت دیگه پول نمیده ولی значи SB bank ما problem داره که پولشون نمیده استاد وای فای قضیه تو اومده
توی برو مسخره چای yok نیست. بله پولو دادن اکا محسن перевод کرد اکا زیومدی 1.17 اکا محسن جان 10 با ما طرف های شهر بچه نگفتی من 2 رقم رفت اکا شدی من شهر بچه چک شده واسه بروی که اکا جان بچه بله چوی تنش ببا وای فای خدم ببا این تخدم перевод جان چون یک چی دادم شدی من 600 یک چی دیدم اکا جان tamam اکا محسن جان در جبه خبی اکا شدی من دارم رسیم پولش میمونه توفی دو که 600 اکا 400 میمونه شهر بچه میریم او میگه میشه پلنگو رقم 5 پلنگو 22 رقم 6 پلنگو 10 رقم 7 پلنگو او 11 رقم 1 پلنگو 10 رقم 2 پلنگو 22 رقم 3 پلنگو 11 رقم 4 پلنگو 11 22 داریم اکا جانو 22 داریم انا اکا اکوی برادرو مرحمت 300 ورم میجنگیم اکوی برادرو مرحمت ورم 300 میجنگیم برادرو مرحمت این چوی که هفت پاس آرده شش برا اکا همین گوته 6 برا والا ششر پلنگو رقمی 2 رقمی 5 اکا همین رقمی 6 هفت ماده بگید اکا محسن رقمی 7 دو اکا محسن 6 7 اکا 1 3 4 خوله شیر پلنگو علی چورا بگی اکا علی چورا گیریتای شیر پلنگو رقم 1 3 خوله شیر نار رقم 1 3 خوله او بگین شیر نار رقم 1 3 خوله برین دارسی او نار کومینوی رقم 1 3 داورا خوله شیر پلنگو وارا 300 روبلی شیر نار وارا 300 روبلی اکا شدی ما شیر نار کافای زمان دا پول دایماده تا شیر نار او بگین شیر پلنگو من شیر نار هرکی ما رو از تو جدا میکند آیه ایجا بازی نه نکن میشه پرنگو نکن بینو همه خطاق شما شروع نه همه خطاق شما شروع پرنگو رقم 1 3 خولیای 1 3 خولیای من شروع نه کس میدنم 1000 اوش شوا اگر نیومد من جوری در وضعی نمیپردم تو یکه شدی واجون توره نه پروسا زنگ بزنی شد برای همه جون پروسا ممکن اون طرف پرابلم باشه سپاسون دیر میگذارم رقم 5 دوباره کار 5 کنش میگه رقم 6 میریم 6 7
2 یک میخوره بدون بله شیپالانگو او اگه شروع نه او نه بدون شیپالانگو نکن 1 2 3 4 5 6 بله شروع نه اکه همین رقم شش دلار شیپالان او شیرین شیرینار اکای محسن 400 شکرم 100 دیگه میمونه که جون اکای علی رقم 4 دلار 600 روبل دیگه میمونه شه بچا برین شه بله شیپالانگو برین شه ردال یا بار دیگه اکای همینجا اون شیپالان او شیری اکای محسن شیپالان 100 دیگه میمونه اکای علی جون رقم 4 600 دیگه میمونه برین شیپالانگو رقم 6 همکشون رقم 6 شیپالانگو او 20 که نارد بینم رقم 7 شیپالانگو خوکی خنک ده رقم 2 اکای شدیما ده بافکرم رقم 2 میون پیون 20 کشکاس 22 رقم 4 20 رقم 5 شیپالانگو ده اکادون موندای کارتوی که 6 دقیقه وزن درآمده بود توش پول جای اکادون بول رقم 2 اکار اوشا میگن با 22 زاد میون پیون اکای شکست بود رقمش او شیپالانگو اوشا شیپالانگو انا کیمون شروع نه nar kombination falan nar kombinum ben nar kombinum شما دی اکای الهونجو شما شیبا اکای الهون رخشش پافتو اکای میگه رخشش پافتو دا چاشه falan اکتا میکنیم شدیم و اکای شدیم اجا با خدا پول نمیاد آخرون بر اکای زیون میدیم پول شما دیگر یا که 37 داشته بچا پول خیلی نمیاد شده نه او میگه شه falan گو او میگه شیر falan شکلی شکلی خدا اکای الهونجو شری نه خیلی شکلی ما در اکان ساتا او اک شما دی خالی جو هست اکادون حوزی میشه خالی میشه شیپالانگو میشه خالی میشه رقم 6 یک 2 رقم 3 نه تو میدون شیپالانگو نه تو میدون نه شروع نه هی اکا علی جون کشیدیم با میگی شیپالان 300 نمره شیرینار اکا میلیون شیپالان رکتا میکنه اکا شدیما 400 موندگی به شیپالان رقم 1400 میونه 1200 او چه بچا اکا شدیما جون تمام اکا شدیما بگو که چوب پول رفتگی نیست شه بچا 2712 شه بچا دارید دو رقم بود 12 میدونه شه بچا بریم ما بورگا بینون نه اکا شدیما جون پول نه اومده دست خالی داوله من هم اومده است اینا ارتون بینون شروع اینا ارتون بینون تمام اکا همینجا اجداد میکنیم اکا همینجا ظهور فا تمام پانسارا اکا همینجا کو چک شپارتو شه بچا اکا همینجا کو پیچ چک شپارتو اکا همینجا پول دوم اکا شدیما از کدوم پرابلم دارم کمپان اختیار بزن اکا همینجا پول دوم 500 300 دیگه میمونه شه بچا بریم او میگیم دارش باشی رقمی 6 رقمی ها بریم یوخش علی سیوارچی نه کدوم پروبوزی پراسو اساسش شون شه بچا رقمی ها او 22 بعد نه رقم یک رقم مو 20 خودی شما من قبل رقم دو 20 رقم سه شرپالانگو او 20 رقم 4 شرپالانگو 22 رقم 5 شرپالانگو خوکی خنو رقم 6 اکا ایمان بوشا او دا اکا جونو 22 بالا شده با مرحمت بالا مدره 300 روبلی شرپالانگو شروع نه بالا درو بالا مدره اکا محسن جون بو بالا مدره شه بچا اکا محسن جون نه اکا اونجا وقتا هیچ نگفتم شه بچا ممکنه اگه اون کمپانی باشه اگر بردن نده میگه که 600 دلار فیلم پافتگی رفتگی نیست میگه تمام کجا میگه که اما سینما خداگری که رفتگی نیست شکا جون و ممکن پاتریوتیش میکنه من شروع نه شرپالانگو
Akay İlhom 300 اومده گشت بچه‌ها. Akay Amin گفته یک درو. Akay Amin یک وارد درو آن میشه بچه‌ها. شاید پالانگو وارش دادن. هیچ کنه درو Akay Amin بیفایده میدونه که جوریشه. Akay جونو در واقع می وارد هیچ کنه میدرو یا. شاید پالانگو دواره هیچ کنه میدرو یا. قال Akay Amin. بازی خنده نکن. هیچ کنه درو Akay Amin جون لوچ ندرو برای همون 6 سال بود یک بشه. میدونم بکش. میدونم بکش. تمام Akay رقم یک تا درو آن میشه پالان. میمونه او مگه شروع اینا میره داشت گوشی پالانگو. رفتن شروع اینا میره داشت گوشی. این Akay شدیم و نه پول شما داد. Akay شدیم و دمیجایی. او نه پول Akay 2153 شده پول دو باشه بچه. میره داشتی. نه کامبینو شد پالانگو نه کامبینو. میره شد پالانگو میریم. نه که دوست فراموش کردم. رقمی چند داره بود؟ رقمی 7 رقمی 4. او درگی. Akay İlhom dura davara میگیریم. Akay İlhom dura davara میگیره بچه. او میگه میره نه کامبینو شده نه. Akay İlhom رقمی dura davara dururم. میریم شد پالانگو. رقمی 7 کشان نشون دیگه رقمی 1 میریم. رقمی 1. Akay İlhom بگیریم رقمی تا درا. davara 300 روبلا. Vara. Dra vara da girdim 4 da vara بود 7 da vara بود. یک دو سه چهار پنج شش هفت هشت نه. حالا که میره شروع نار برید. Akay İlhom şeypalan o şeyler akan sakta. Akay Amin şeypalan o şeyler kacan ima. Mele bir 1000 روبل کس میزن او شوا. 7 چهار خود دواره بدون. مله رقمی 1 بدون. رقم 1 şeypalan گو. رقم 1 Akay Amin 11. رقم 2 رقم 2 10. رقم 4 رقم 4 10. رقم 7 رقم 7 şeypalango 10. Akajano bu رقم 1 aka با 11 زد پریکینگ با 11 بوزیر از زد. правильно 10. ای بخشش با 11 دیجا بخشش. Akay varadro marhamat vara bu میدرویم. şeypalango varadro 500 vara 500 vara şeypalango 500 vara kartoy که در موضوع میده ها. şeypalango چند کفر. Akay شدیم اجا پول 1253 دام باشه بچه. وارا şeypalango 500 روبلی. Akay شدیم اگه رقم تمام دوری 500 روبلی وارا. میشه صد اومد. Hayır Oo, Akay İkram İlhom استای. Tamam bu zor. Ne bak fikrim var. Yok İkram دیگه. من پرتوش لازم. پرتو. آخه بگم من می‌نویسم تمام. تو بعد داست پرتوش ها. اوه. سه خود جوز پرت. نه نه تا کنی. بعد صد اونس کپی اسکنم. نه دارش. Akay 500. من نبودم چک شدی. Akay İlhom جو ماشون تو دهمی جای شهر بچه گفتی درا بگیدا برا پول دوم در کجانی ما. Akay İlhom بانم یک از پول ما وقت خیال تو کدوم عروسم بوده شهر بچه. Akay خوب خدمت. وارا Akay رقم 10 بود شهر بچه. بوارا. Akay شدیم بوارا شهرینار 500 روبل رقم تبدور مکجون. Akay شدیم رقم تبدور وارا شهر پالانگو. رقم 1 رقم 4. درو تا. Akay شدیم رقم 2. شهر پالانگو دیگه هیچ کلمه داره. 7 6 5 دمون. Akajano 7 6 5 3 مونده وارا خوله شهرینار. 7 6 5 3 مونده بهروز 3. Akay بهروز شهر پالانگ خوش اومدی. رقم 3 دادم در Akay بهروز. Akay بهروز رقم 3 شهر بچه 80. 500 روبل Akajano رکت شهرینار. 500 روبل رکت کس میزنه Akajano ما اوش شواشا حضور. میره شهرینار.
Dikkat etmedim. Daha zor sanırım. Azor haftarımın o şaşır falan go verim. Au megin. Akay Behrujon şey falan raketa mekinin şeri nereden basar raketa mekinin. Verim daha şu gol şey. Akadyon ki megin bana bu akadyon bu bugün hiç do dağdım bet bakla raketa mekin babu kafon şey falan go. Şu an ben pul kon ki bir mara ise kafon falan mekin. Akay şöyle macera rakam bir tane gezegen şey başlar rakam da aktar. Verim au nar tombino şey falan go nar tombino. Ne şöyle ne var? Akay Behrujon raketa mekini şey başlar. Akay Behrujon raketa mekini şöyle ne var? Ne şey falan go. Au rakami yak rakami ha çor yak şanişondu. Yak hamerin. Dra giriftan. Sera giriftan. Çora giriftan. Pravina. Pravina. Yak dı se çor pan şaş haf haş nı. Yakam ya partostun. Böyle şey falan go yak şoda var bu duse duruma. Akay Behrujon pulu domada şey falan pansarı bul domada dedi akay şo dimacın şu problemler tarak kampanya tüzler şey. Ondan sonra ay mi vereyim akay şo dima şey falan du tadro şey falan hazır du sadoşi mi ona kacanima ana 700 rubl digar. Akay Behrujon o şey bacan vereyim vigriş. Hazır 700 rubl o şakas ve şey falan go. Men şerena rakam yak. Rakam yak şey falan go. Da. Rakam 2. Rakam 2. Da. Rakam 3 Akay Behruz. Rakam 3 20. Rakam 4. Rakam 4 12. Ako bu rakam 3 Akay o şamga Akay Behruz şey falan bak 22 zaten ey bak 20 me pravina da 12. Akay o şu şey falan böyle var rakam 4. Monday kartoyla her şey falan go au nereye geçiyor ne ne tomin düşüyor falan go şov düşüyor ne hamma kasak şov gülü reza destana ki katagi ama sev pan pafto sev pan pafto aka milyon kato kaşıdı. Agar aka milyon aydıma kaşıdım rakam çor mezar aka Ali Roziya şerbaça ragon presidente hadi sağ söz aka milyon agar aydıma kaşıdım rakam çor mezar sene aka Ali Roziya nasıl aka Ali ragon presidente aka kazanma na gufta aka jon kaç lira kanama ki aka jon fromus sandım. Oha kadın ne neresin fahmedim ni to kaşıdım şama ne fahmedim. Şey parango xatogi mayay. Tamam fahmedim. Akajonu xatogi mayay. Akay Behruz ha bolga meg akay Behruz ja xato shudagay. Davare 500 rubl akay sar medru nador akay 500 rubl pas mekin vara atmin mekin ayma xataras ma xatogi shda şey bacha. Fahmedim şeroy ne fahmedim xato kaşını fahmedim. Fahmedim şeroy ne. Akay Behruzjon من فهمیدم که اینجا خطا شده گیرده شیپانگو دوا چون نوشتم من خوندم شد اگه اونجوری وایسی اگر نبودی 500 رو تا حتمی نکن دوا ندارم تا شیر بچه ها چی نه اکا چی نمیشه اکا شدیم ها
اکای شدی مجون اکجون اینجا مقصد یا آدم با گفته است همه آدمای نزدگی نه آدم رقم 4 همه خوشم روزی نیست دیگران هم روزی نیستن شه بچه‌ها آ تقدیر ببین خیر بولگا بکشش روزی باشه اکجون 1700 دلار اکم میگو خطا کشیدیم شیر پلان برا کیت برام من لا setting نکی نمیشه به اکای بیروز اینجا بازی معرکه همینجا خطاگی شده اکجون اگر ایده ما میکشیدیم اکای رقم 4 میزنیم پلا خطا اکای بیروز تو باره 500 و اکجای بازی خیلی خطاش تو برگا ایسار بکش میشه میزنی بوید و پا میزنی شو خکا به تو نکی باخته با اکای بیروز مفید بوده و خیلی اوخی همون اکاو دونه گوته سرمون ابی اکای دیدو همین میگه که نه به اکای بیروز همینجا خطا شد نه بگوی اکا 500 رو تا میگیریم و حضرت میکنیم تمام اکا جون نمیکشیم دوخی هیچ کاروزی نیست یگون جویبایی که خطاش با شرطه باید شما باید خطایی بوله سال و دام بوله شیر پرنگو اکای بیروز ما خطا همین خبوزی میکنیم تو ما دایم پلاجه اینا فهمی ما بچه در خطا وقت میفهمی تو کلمه بچه ای من همون گفته سم اکای بیروز تو چه همین خطی من خبوزی میکنیم دو دار میگی تو باید خطاگی ما میخیزی نه برای 1700 رو نه بگوی اکا 500 رو تامین روز میکنیم اکا در بازی نمیدونم وقتی کشیدی از نام کشی چی میگه وقتی کشتی از نام کشی اکای بیروز ama hiç şeref hanım اکای بیروز شه پلان بیا بولگا اصلا کسی نبگو اکا 500 رو ترکیتا میکنیم بوزی خطا شد تو چه پلان میگیری بچه همین خودمون رو فهمیده سطحی آدم رو نمیفهمی از اصلا پتون یگون چی نمیپرتم اکا خیلی پرتم دو بوزی تو نزده بودی بوزی خطا شد بخت با اکای بیروز تو حفیظ ده اکای موتور همین خلاف اکا میدونی شیر باشه تو ده همین وقت ما دستگیری نکی خیلی بگو خطا شده بکشی بگو ایسا تو چه خیلی مال بچه ای
یکی بیروز بیا بخشیدم کجا پرتون همون خیلی دمه پرتون خطاشو چه بچه با بگه که دوزارجو خطاشو از خودم فهمیده سر نه بگه رقم ایسی پراپسان میتون دسته اودام میکشه خوب دسته اودام میکشه 500 روشه رکتا میکنم به یگون بازار به یگون چی میره شروع دار دوشکش سه به سو میکشیم آدم ای تو کیلو کدیسی چی کدیسی رفتیم حرفاتو میکنم اکای شدی من چی نمیشه شده بچه نه بسون اگه اون چی نمیکشم اکجون بو فلاشا پول خطی میکشم شا نه فلاشا پول شرکت میکنم 500 رو بشم بریم بوزی میخالی نه اگر همون بگه بسون بکشی 500 رو شرکت میکنم تموم بریم داشت بورسی شیطانگو بوزی مولانا بکشیم بچه باید خطوگی میخیزین مردک هم میخالی ها رفتین شده اینا همین در نسید بوشا بزنیشم نه بوشا نمیزنیشم بریم علاقه دو اکای بهروز مدرو یا نه نه دو اگه بول داریم گاف زدیم اکای بهروز من ترا نگفتم همینجا خطا شده خیلی بگو دو درجه خطا شده بود برای ساعت 500 خوگه مردم دیدیم سیم برای بردن ها بچه 500 بود خب خیلی دیگه با میگویم اونو خواهدم گروه بیان بوشه ها یه اکای بهروز نمیدونه ندارو بیا دسته کتمه کشم ما 500 ما اکای رکت هم میکنم بشینیم قصیده آموز کردم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 ای بوجم کس بوی تو دادم bu tecbir شدی اکای همینجا میگم bu tecbir آشه بچه ها اکای علی همه تو روزی باشه و اکای شدی ما توغری های اکای علی بتون ششه بچه ها اکای علی بیا بتون مجبور آشه بچه هم بوزی از قبل ماشین کنیم با هم شیف خبر میکنیم در گوشی ماینا ما میخرم ادمنستراتور اینجا اکای علی بتون شا شیر بچه بتون شا اکای نه اصلا من شما خیلی از دستگیر کلاگی برومی ای برودی اکای علی بتون شا ای بخدو بیخ تو نمیفهمم تو چه شغل یا ساعت بود تمام میکنم سه و چهار هفتاد گپ ندارم اکای شدی ماجون شیپران بهتون شه میروا اگر ما اکای درام بکشین رقم 4 میذاشه باشه تمام گپ ندارم هزار آواز فهمیدیم باشه اینا اکای بهروز پول تای بعد ساعت حرکت اگه پول حرکت میکشه باشه بیاد داوود رقم سه جای رقم 4 میدیم زنده باشه شروع نکی فهمیدین گلان همه آوا تو فهمیده تو بولیای اکای بهروز اکای من پول حرکت میکنم میره شیپرانگو تمام میره شروع دار میره شیپرانگو اکای علی جون ما همین خدا یگان تامین دوست نمیکنه شیپرانگو پسر پلیما براوا اکای علی جون سه رقم دوری 300 هم میمونه اکای امین یک شش اختک هجون او بودی پلود لاپارتو یا ما او میکنیم خمیش اکای ما ای پلی خدمت ما میما اکای شدی ما 700 دوش اکای ما انا 700 دوش 700 هم خمیت شه بچا ایش کنش از کلمه رفت اکای ما ای هوا تون بخش مال خطگیم رقم چو شیپرانگو 12 رقم 5 شیپرانگو 20 رقم 6 شیپرانگو 21
رقم 7 رقم 7 شیر پلنگو 10 صد فویز اکل شدیم جون رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 شیر پلنگو 20 رقم 3 رقم 3 که نه همه چیزی که یک کارت دیگه هم نیست ای بلا ایش نمونده اکا اکل میشونش بلا سر اکل بیرون گانده جدید که بانو میخیدو بلا یک کارت دو جمعون در شویده ای اونا شو برد یا اومدی بیا که بخلوزا کنسا نومد میره کو یا نومد میره بخلوزا کنسا نومد میره ای بخلوزا اکل بیرون سر فایرون بره چه فرانگو بریم شده بازی میگیریم نورو افتاده خالی کرونا میشه میره برای رقم 4 شیر پلنگو آیگان تا توکل شیر پلنگو آیگان تا تون خودتون هم نیست کردگی نیست شیر پلنگو همون خیلی بودین همون خیلی شدن شیروی نه آیگان تا تون نیست کردگی نیست شیر پلنگو اکای علی خیلی بودی 370 اکای همین آو بود همون خیلی شدگی اکای شدیم 700 بود همون خیلی شدگی میره رقم 4 هم بردگاه رقم 4 23 رقم 5 شیر پلنگو خوکی کنه رقم 6 او 31 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 شیر پلنگو 20 اکا بو رقم 6 اکا او شما بگه رقم 7 بریم اکای بیرون داری تو بکنم فیلتر بکنم دیدم خلاص خوی شما بخداری خلاص هم شیر بچه کرینا برین داشت اکا جون همتون بخشش همین خود که بود ما اکا تو اکا میشه کردگی نیستم بخدا خسام بله اکا همین نارد بیلون دیل کن شده همتون زنده باشین او برین شیر پلنگو زنده و سلوانه باشین برین داشت بازی رو ما نمیکنیم او میگه شیر پلنگو او نکن بیدو شیر پلنگو نکن بیدو بره شروع نه رقم 6 داشت بچه ها رقم 7 بریم بازی رو ما نمیکنیم نصرینی اونم بایرون نمیکنیم هر کی ما رو نفهمد ما هم دیگه او رو نمیفهمیم هر کی ما رو فهمد خوب باشه اکا علی جون شیر پلنگ او شدی اکا امی جون میمونه 400 روبل شه بچه ها اکا شدیم از شیر پلنگ میمونه 500 روبل دیگه آن اکا بازی رو دوام میکنیم بازی رو بیاگم کاملی رقم 7 رقم 7 شیر پلنگو او 20 رقم 1 رقم 1 شیر پلنگو او 20 رقم 2 اکا شدیم رقم 2 21 رقم 3 اکا علی او 12 خوب که کنید رقم 4 اکا علی او 20 پرپتا شکده بود سوس میمونه نمونه نه اصلا تزوزه رقم 5 اکای علی رقم 5 21 رقم 6 رقم 6 20 اکا جان بو رقم یک از 20 20 21 12 20 21 20 اکوی وارادرو 20 بیشتر میشه بلاد الله همه نده 20 4 21 بود وقت اکوی وارادرو مرحمت وارا میدونی شیر پلنگو وارادرو مرحمت وارا بیروز آقای بیروز نام دا واتساپ نمیشه کی اکوی وارادرو ستادی وارا اینا بو چورو تمام کجون ما بره شیر پلنگو واراش در ستادی مرحمت وارا او وارادرو مرحمت وارادرو مرحمت ستادی وارا میدونی شیر پلنگو شروع اینا میری وارا او نار توم میدونی شیر پلنگو بخل کانال ما دکو همان ناروی همون میفهمیدگی یا نار توم بینون شیر پلنگو واراش رقم 2 رقم 5 بکشی خلاص دخشان نشون داشه باشه رقم 3 بکشش ها اکای شدیمات رقمی اکای شدیمات شیر پلنگ رقمی 7 درو وارد درو وارد اکا جون خیال کن درمدگی اکا امین رقم 6 تمام اکا جون اکا امین رقم 6 اکا امین رقم 6 اکا علی رقم نمیداری 1 3 4 خلیای
خب پنج خیلی داوره میره شیر پلنگو در رقم دوازی رو مگر اکای بیروز دمیجه یکم رقم داوره بودونو اکای بیروز رقم یک سه چهار مداوره سه تجربه خوله میدونو شیر پلنگو رقم سه میکشم او بگیم نه علی نه تمام بیروز بیگ دی گوکشا خاک ساعت فوق دانی سام گلان شیر پلنگو شما ما را فهمیدیم بخدوم دونی زنده باشین شروع نه خالیش هم نمیته ساعت فوق او مگه میشه پلنگو او نه کوبینو شروع نه کوبینو شروع پلنگو اکوی برنه رقم یک سه چهار مداوره تجربه خوله نیست که ممکن بودیگر بگیرم ای گپ نداره که شد مجون او زنده باشین شروع پلنگو میره درس باشید هر چی ما رو یاد هر ماه عقل داره روز او رو یاد کن رقم سه میرم سه خوله چهار خوله پنج میکشم پنج شش هفت دو پراوینا میریم سه مخوله چهار مخوله پنج شش هفت اکه شدیمت دو پنج شش هفت دو پنج شش هفت دو تتایی شد یک دو سه چهار پنج شش هفت هشت نو او میگیم شیر پلنگو او میگیم یک هفتاد الو کیا کجون براسته سدیا کجون دیر کجونی من نمی که دا اوجا ورا کجون اکای محسن وارد نحسگی نیست شیر بچه اکای محسن جون آوا کجون دا واتساپ نمی نویسه شیر بچه دا وقت همین وارا بشن که کجونی ما دا های بودن اسکی دو درجان وارا ما بگیریم تمام اجدت میکنیم توپ شما دادن کجون تمام شیر بچه بله شروع دار ایسا اکتوم میکنیم دو پنج دا وارا بود تیگه دونه چورتا بالی اکای شدی ما رقم هفت دوباره شیر پلن میمونه دستدی او اکای اونجا رقم شش دوباره شیر پلن میمونه 100 روبل دیگر میریم کجونو بیک هزار روبل کات میدن او شوا توری کشیدم خلیشی لکه بعدی برای خولیا نه باز ببین اکا این هوجو خلیشی چه بچه میگیرم تا اکجونو توری همه میکفونو رقم 4 رقم 5 بو اگه پرابلم دیگه نشه 5 رفتم دو فکر رقم 5 رقم 5 شیر پلنگو 10 رقم 6 رقم 6 نه دو دیگر 11 رقم 7 رقم 7 10 رقم 2 رقم 2 10 اکجونو بور رقمی یک دهای یک دهای یک دهای یک یوز دهای بور رقمی 6 رقم اینجوری او شانس پلنگو میره داش باشه رقمی 7 این اکجونو اینا موندگی 1000 بور به یک جوشه بچا رقم اینجا او چاشه اینا او او شاجوی ای پریکی با 11 کارت بزنن اکم اینجا بلا گریف 11 پریکی بخدو با 11 برام بزنن قصه کینو دیونا بله شفاهرو ای بحث ختم شما تو واقعا ذکر نمیشه کیف بوزی میکنم مردا گروه کی میفهمه شفاهرو ای نه تو بینم یک هرو تو نفهمه توفی نه درس گوش او اکا علی جون شفاهران فاکتوری اکا علی جون شرینا او شرینا میگه میری درس بوشی شاید اکا هفت میشه فلانگو بله شرینا رقم 16 رقم 7 میلیون نه کن میشه فلانگو نه کن ببین گل دفاع کردیم کفون اثر کردیم گل دبوله автомат میپره تق میری اکا علی جون شه فلانگ فاکتوری اکا علی جون شه فلانگ دایی
اکای همینجون شاید تازه شمنون شیر پلنگو پیش زدیش سری آد میمونه اکای شدیما شیر پلنگ اکای شدیما رقم 2 اختا شیر نار میمونه کجون من او دیگر کجون میریم دارشی انا اکای علی جون نسی شیر پلنگ اکای علی جون جواب تی اکای علی جون ما باشید اکای محسن میته اکای محسن شیر پچا دامجایی اکای محسن اکای الهام همینجا دین اکجون رقم تی سه رقم خودش اگر زیاد میتونم اکای محسن همینجا شیر بچا اکجون رقم 4 5 3 مخوره کدومش میگیری چند رقم بودن 4 5 3 مخوره دست ما 300 روبل دوری بریم او شروع نار اکای محسن میگه که رقمی 4 آمده تی میمونه کاملا 200 روبل دیگهش شیر پلنگو رقم خزیگه رقم گیر نیست رقم مخوره رقمی 5 3 مخوره شیر پلنگو رقم 5 3 مخوره اکای محسن رقم 4 دادم 200 دیگه میخوام اکجون رقم میرم خدمت بوزه ما نکشگیم رقم 3 رقم 3 شیر پلنگو رقم 3 22 رقم 4 رقم 4 رقم 4 20 اکجون ایدو رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 او 31 رقم 7 رقم 7 شیر پلنگو 20 رقم 1 رقم 1 شیر پلنگو 20 رقم 2 شیر پلنگو 20 اکا بود رقم 6 اکا باسیبیاز اوشتانگه من داشت باشه رقم 4 ای ناکم شیر پلنگو ناکم بینم او شما دید چرا دادی چی گپ شد او اکا که در موبایل بزرگ من دادم میگه که حتی دم زد من تو میشه شیر بچا من داشت باشه رقم سر میتونم تا شیر بچا اکادونو رقمی 5 مونو خلی ناکم بینم شیر پلنگو ناکم بینم شما شیر او اکا بودیگارو جوشی اکا بودیگارو شیر پلنگو ویگدی ما پاس کور کنی پاس کور گارد تکای شدی ماجو شما شیر پلنگ هزار راه که کلام بودی خیلی مورد فهمیدی شیر نه زنده باشه کجا بگه گومادیم درو هفت برا آیا هفت برا شیر نتیما تمام اکای همینجور شیر نتیم تا شیر بچا بریم داشتی او میگن شیر نه او هفت برا تمام اکای موزوی اکای هفت همه تا شیر بچا اکای هفت همه تا بشوا رقم 3 زدن رقم 4 من شیر پلنگو ای نرد بینم اکای شدی من شما شیر بچا اوکی هفت تا توی بیشتر اکای شد اکای هفت بودم بریم Hazır mısın? Ulan var aşı. Ya kastırma 8 zaman. دیونه یک روما هزار دو سال بود Hazır mısın? Bu var. 8 kastaşı. Fahmedi? Ya kastırma dromat hazır mısın? Pardon. Çok hazır mı? Saçım şey. Çok hazır. بارا هزار نه نفر ایوان چالشی Var 600 بود. 600 1800 میشه Bu var aşı. 1600 Bu. Ana تقسیمش میکنی 1200 bu var. یا آدم دیگه درما Hazır mısın? Çiğ odam diye dromat 8 var. مینوس میکنی Çok. 500 شد Sen hazır. Ve çok hazır. همون سوش 500 میشه بله با کجانوی ما شیر پلنگو او بچه در کانال گوش کنم اون اکا همینجا رقم 6 زد در کجان ما 900 شیر پلنگ داشتیم میمونه 4000 300 دیگر اکای شد اکای شدیمات برو ما در کجان بازی ما او شدی نه او اکجان داو کانال نه اکای محسن رقم 4 شیر بچه اکای محسن رقم 7 همتون تا اکای محسن رقم 4 و 7 هم میگیری شیر بچه اکای محسن رقم 4 و 7 همتون تا اخو اکا خوشو نمیفهم بازی رو بافکن 4 برام میگن نه نگفتم چی میگه هیچ چی نمیفهم گپوی نه همون رقم 4 در اختر شیر بچه میونه سر دیگه آن اکی شیر پلنگو 2
7 5 2 7 5 3 رقم خالی 4 رقم خالی موندن. آکاجون میشه ما کیا پادیسا چه میتونه آکا میوجن مونتاژ داد میکنیم هفته بگید 7 تا میگیریم آکا 3 رقم خالی میمونه آکاجون 2 7 5 3 2 7 5 میگم او 2 7 5 3 4 رقم خالی داریم شده بچه‌ها آکا میوجن داد میکنه شیر پلان آیس پاس شده دل تا دان آکوردیس آکا میوجن برای که بازیگر دارم بتونم برو بکی باز میکنه میشه بچه‌ها بیا که تو برای آکا وقت کی باز میکنه آکا مالو جام برو تماشا میگی شاید دو میتای تو خط شه بچه تماشا میگی تو تمام کار همین تماشا تا گیر تو شه بچه گیر تو شه پران یا همش داخل گیر تو میری او رفت شه رو بچه کانال مخلیش بود اکه همین شه پران اکم یک شش اخیر بود گفتی بگی هفتم پنجم سیام بریم یک شش هفت پنج سه یعنی سه چهار پنج شش پنج یک شش پنج تا شش تا یکم رقم دیگه اون نیست رقم یک گیری شش گیری هفت گیری پنج گیری سه گیری شش کی دادیم شش همین اکای همین دو بله ده اکای خانه لا با اکا جون اکا او بود فیتا پیش کشه بچه او فیت داونلود بود شری نه فیل خفای شه بچه بعد ما هفت کشیدم او شه بچه فیتا پیش کن تلفن تی چسب دست اکا جون خب واکن رقم 4 تا وجود دوباره ساعت دیگه موندگی داد برن شری پلنگو انا کمریم اکا 4 5 6 رقم دوری 6 میمونه اکا 4 دیگه تمیز میکنم 900 روبل دیگه اکا محسن رقم 4 رقم میدو رقم چند بود رقم 6000 رقم 37 برن شری پلنگو رقم 7 او 20 رقم 1 20 رقم 2 او 30 رقم 3 22 رقم 4 اکای محسن 31 رقم 5 او 3 تا کارو تو سه روی بودی ترینکش رقم 6 31 ای باشه چالشید بازی واسه ترینکت او شامگه من داشت بوچه رقمی 6 ای نه تو میشه پلنگو خوش اومدین ای شروع نه واسه خوش اومدین پلنگو من دا بوچی ای نه تو بینم ای یلا دا او تا کردیم کافون از تا کردیم اکا میلیون شه پلنگ اینا یا خدا تا کردیم نه شروع نه تو توانی دوستان را گم مکن دوستان مهربان را گم مکن در جهان به دوست بودن مشکلات کن کسان را گم مکن ای دوست بیا که همدرد شویم تو توانی دوستان را گم مکن برای شروع نه در شبارش موزی را من نمیکنیم من به اسم جد کردم تمام اکا جان
باید پدیده‌تر که رقم جوجوی خودان جمع کنیم کارتون دو چون زنی تمام اکاجون تقسیم کنیم رقمی 5000 رقم 6 میشه پانگو اکاجون رو هم میتونی جداد میکنیم رقم جوجون من یه جداد شه باشه میخوام پدیده‌تر خودمون بدونم تو دیل tam دیگه اونو میدونم تایی میره شروع نه نکو چند خوله او اکای نکو خوش اومدی اول میگم چند خوله اکا دو چور زنی تا اکا همین چور دایا اقدام وای وزیره بعد ایکون چند زنی تو میشه کجون همین رقمی دو شش ایدو بودم تا دو شش میتونم دکا 900 رقم زد 400 دیگه دعوت کنیم 1000 بو همون 300 نیونا میری اکای محسن رقم 4 رقم او میشیم اکای نکو شیرپالان رقمی 2 دو میگم خیلی یک 7 5 3 مخوله اکای نکو شیرپالان 1 7 5 3 مخوله 1 7 3 5 1 3 5 7 اکای نکو میگه رقم یک بگی اکای نکو رقم یک شیربچه گیری تو رکت که کجما شیرپالانگو می سیما یارک دیسوشو کنه خیلی بفرود دعوت کنیم میره شیرپالانگو او میگه دعوت بود شروع نه میریم هم کسا خشون شیرپالانگو اکو رقم میگیره رقم خولی دونه شروع نه رقمی 3 5 7 خوله شیرپالانگو 3 5 7 خوله اکا جنو اکوی کی پول رکت کسیان شیرپالانگو میگن کی پول رکت کسیان شیرپالانگو میرین داشت بول شوی نار تون شیرپالانگو او شروع نار او میگن شیرپالانگو همون کانال دا وجود دورا چی همون کانال وجود او همون خیلی چی ساعتای 10 روز رنگ میشه بچه ها سریپا پذیر سکنیم بود دا اون کانال انجا خوله شیرپالانگو جو خوله 4 5 روز خیلی اکای نکو شیرپالان 300 بود اومد اکای نکو 300 بود اومد اکا جون اکا جون هم کسای فیلا پیش میکنه اجداد میکنه اکا جون او جو خوله بشه جو ادام میاد شیرپالانگو رقم خوله داره مکای بودینگا رقم خوله داره شیرپالانگو رقم 3 5 4 مخوله شروع نه 3 5 7 مخویست دوست داری
اکای باز شما شیوچاق شما رقم خوری داریم 3 5 7 خوری شرینا رقم 3 5 7 خوری شر پلنگو رقم 3 5 7 خوری اکای بازیگرو برکت میکنه شر پلنگو بازی میکنه شرینا رقم میکنه شرینا 3 5 7 خوری آدمای بازیگر کیه بازیگرو نه اکاجون دشامستی نداره که ایت دشامستی تاجیکستان فافتا میشه که با دشامستی بازی بیرون شه falan. Akay همین تو نرد نشه falan نرد بینو اکاجون نرد بینو اکا هم اکساق شما شروع نه هم اکساق شما اکاجون ما همون تون بخشش گیر زاکتم خشیده است چیکار کنیم دیگه ما هم نمیخوایم کمی آدمون مشارکی نیست نه شروع نه اکا احسان سلام علیکم شیباچا سازی خوبه اکاجون رقم خوری داریم اکا احسان اکا الهام جای خوری دارم 3 5 7 اکا احسان جای خوری دارم 3 5 7 او اکا احسان جای رقم خوری دارم 3 5 7 اکا احسان جای اکا هفته گیریتم 3 5 تمام اکاجون میشه پلنگو اینا آدم اومدم و بازی اگه دوام میتونی خیلی میشه نه بازی پراستوی شه پلنگو بازی پراستوی میرین وارا نیست اکای سورو قلاندار شما شه پلنگو و شد دیوش موبایل شه پلنگو اکای هم رقم 5 گرفتای و هفته اکای هم رقم 7 راکت که اکای نگ 200 300 روی که 200 اونها اکای سون شه پلنگ رقم 35 گرفتم تکجون راکت هم که اکجون راکت هم که بازی را میکفون شه پلنگو او با پیش اکای هونجو شه پلنگ راکت هم کنیم اکجون راکت هم کنیم شه پلنگو راکت هم کنیم اکجون ما اکای سونجو شه پلنگ شما شرینا راکت هم کنیم اکای هم او با پیش راکت هم کنیم شرینا میرین دالشی Ama Nila. Uyuyoruz gelmiyor. Ha, kıra da güzel kıyım. Ay şurop bakacağım ay şurop şey falan ay şurop. Karibi çiğce bugün. Şu an ay Darullah Duşanbe bugün 10 kilometresinde 11 kilometre 12 kilometre düşünün. Şurop bakacağım. Akaya biliyor kadar ki joyi. Akay kadın. Akay raf akay son. Şey falan بودم و 400 روی که şey falan 200 میمونه. اکا الهام 300 روی که اکاجون من میمونه وای بلای دوست ما بلای نه اکا میمونه اکا الهام میمونه 200 رو بیلگاش اکا همین چند سال تو درسه ای اکا همین چند سال درسه ای منشه پلنگو رقمی 5 رقمی سر 6 منشه پلنگو رقمی 6 او مگه من رقمی 6 20 چور سوش ای اگر ما نه گفتو تو ما نمیشناختی رقمی 7 رقمی 7 20 من رقمی نمی اول جای کل مثل به دادگاهش مثلا رقم یک پلنگو 20 رقم 2 رقم 2 پلنگو 11 رقم 3 رقم 3 پلنگو او 21 رقم 4 رقم 4 پلنگو 10 رقم 5 رقم 5 پلنگو او 12 2 زن سه بوده اسمی کارت ما
Давай. Давай. Алекса. Шигри худо. Додарҷон чӣ хеле? Симик телефон ва акадёно бур рақами 20. Ты да эфире чӣ неси? 11, 21. Акадёно бур рақами 21 хазада уша. 10, 12, 21 бо вара шуда гани 21, 20. Акадёно вара медони шер паранго 300 рубли вара шер на. Додарҷон чӣ хеле сози хуби? Я абре занг мезанам ози додарҷон. Хуб. Акадёно шаште вара. Бале шер паранго вара шер одамои акаои варадоро марҳамат вара медони шер паранго. Ау мегем вара мери шер на. Вара кадай рақами 6 рақами 3 ака эҳсон. Пас варада. Неко мега пас варада. Тамом. Акадёно ҳеч кавараи 300 рубля намедора шер паранго надора да. Ҳар душон мукашин бу. Ҳеч ка намедора шер на. Ҳеч ка намедора. Нар томин шер паранго ау. Гил эҳсон ду варада. Нар ака эҳсон мега да варада. Ду соҳибиш кан. Ака амин аёз ку соҳибиш пурсем. О канали дигари пол гулбасои тура гуфтесам. Бушон кинака. Хали хайр тура ҳофизи хишавар дора. Хами хела. Ака амин ё шер палан гила давот ака кафон асай шер палан. Ака да вара намедуруй. Надуруй ака эҳсон мега да вара медуру. Соҳибушон худа соҳиб машкулам. Ака эҳсон рақами ду соҳибуш. Ака амин ати соҳиб рақами 35 ака ҷон. Медуру. 5 вара. Ака илҳом мега 5 вара. Ака эҳсон рақами 35 ахта шер палан. Ягон тушада вара намедури ака эҳсон ҷон. Ака амин рақами диша медуру вардай. Ака амин рақами дира медуру вардай. Ака илҳом оз месим. Ака орос. Ака эҳсон рақами 5 та пас ки мада ака бутун брава. Ау мегем шер паранго. Гил да болои бом туйдора тики. Се вара карку. Тамом 5 агари пас кардин. Ака илҳом рақами 5 метемша. Ака илҳом рақами 5. Тамом ду рақами дига дурома 2 5 мон давара шер паранго 3 буд 6 килиш давара буд. Тамом ака эҳтиёҷон фаҳмид рақами 3 давара кардам 5 намедурӣ. Ау мегем шерои на. То тавони дӯстонро гум накун, дӯстони меҳрубонро гум накун. Ҳар ки моро ёд кард шояд рӯзе мо ҳам ақл пайдо кунем ӯро ёд кунем. Дил дар болои автомат шер паранго автомат мепаронад так. Ака илҳом пули домад. Рақами 5 давара ахта шер бача. Мере шерои на вик 1000 рубл. Мере тарс. Ау дар томин шер паранго. ҳар ки моро аз ту ҷудо мекунад зинда ҷудо мекунад. Нар томин шер паранго мере шерои на. Рақами 6 рафта будум рақами 6 рақам вараша нишон будагар. Рақами 7 мекашем 7 фолияй. Рақами 3 мекашем шер паранго рақами 2. Аками ҷон рақами 2 мекашем шер палан. Рақами да вара дуроварагӣ. Нар томин шерои на хушомадед. Мере шер паранго далшид. Рақами 2 мекашем шерои нар. Окей. 2 3 5 6 6 килиш давара будем. Бале. 2 3 5 6 2 3 5 6 1 2 3 4 5 6 7 8 9 шер паранго мере шерои нар. Ака аминҷон шер палан рақами дира дуровари академия 1100 од мемонад. Акаи илҳом шер палан 300 дигар рӯй кади мемона акаҷон 200 од. Мерем 1000 рубл виш кас медад о шава рақами 2. Рақами 2 ака аминҷон. Рақами 2 шер паланго хоки хинук 10. Рақами 3 ака эҳсон. Рақами 3 22. Рақами 5 10. Рақами 6 12. Акаҷоно бурбу рақами 2 ака рақами 3 ака ба 22 зар ака эҳсон ошу шава шер палан.
و 22 اکاجون مونای کارتون من آورد دیگه کارتون من او شوال اکای 4 نشه پلنگو او میگه اکای نکو میگه پافتور اکای نکو شه پلنگ پافتور وجود تمام پافتور اکای محسین شه باشه دمیجای اکای محسین او نار پوم نشه پلنگو نار پوم نشه نار بله دارسی اکای محسین همینجا در شه باشه اکاجون رقمی 4 مون خولی های اکای محسین هست رقمی 4 مون خولی های ای کارت دیگه خولی باشه بگی کارت خولی باشه بگی رقمی 4 خولی اکای حسام اکای همینجا رقمی 4 هم بتون تا گفتابه 4 زنی تا که اکای آن نگیره بعد اکای حسامش بتین رقم اکای همینجا زنی کنه او اکای حسامجا رقم اکای همینجا زنی کنه بشه بچه کچ میگه اکامون نه بگه نه هو بگه هو بلشه پلنگو او نه توم نشه نه شما دیگه کسی گلا دا او پاک کنیم کافون سال کنیم بلشه نه چوب تبران تمام اکای رقمی 3 رقمی 4 متر دا اکای احسان نه توم او شما دیگه پلنگو شما دیگه نه بله داشتی اکای همیشه پلنگ 100 روبل میمونه اکای محسین شه پلنگ نیست اکای بزرگ رومان اکای نکو شه پلنگ میمونه 100 دیگر شه بچه‌ها اکای الهام شه پلنگ میمونه 100 دیگر اکای امین اکای احسان اکای 45 اختاد 1000 زدی 1200 خط 200 900 دیگر میمونه شه پلنگ سه رقم داموزی های میره شروع نه رقم 4 او میگه شه پلنگ رقم 4 گلا داو تا کردم یول رقم 4 دا رقم 5 شه پلنگو 21 رقم 6 شروع نه دا رقم 7 شه پلنگو 20 رقم 1 22 رقم 3 رقم 2 هم 21 رقم 3 شه پلنگو دا اکادون بول رقمی 1 اکا 23 او شامگه شه پلنگو رقم 2 اکای نک او شاشه بچا بله داشت او نه کوم نشه نه بله گل بازی مو فهمی تمام ای شما شه پلنگو شما ده گل او تا کردیم کافون سال کردیم بله شه پلنگو ای نه کوم بینو ها خص شما شه او زنده شه پلنگو زنده شه تو دیدون تو هفت گل اشتراک تمام هفت همیتون گل میکشه بچا هفت گل میکشه بله شه نه رقم 1 اکای نک کجا او شامگه نمیشه پلنگو رقم 11 رقم 2 او شاشه نه او شوا نه تو میشه پلنگو نه تو میون او بله شروع نه اکا میلیون شه پلنگ 700 روبل دونشه بچه اکا نکو شه پلنگ میمونه 600 روبل دیگر اکا ایهون او اکا ایسون شه پلنگ 700 600 روبل دیگر سه رقم بر پولی که ما سه رقم ندادن بله شه پلنگو رقم 11 رقم 2 بچه ها کنم کتاک شما شه رقم 2 او 22 رقم 3 خود که کنه دا رقم 4 او 30 رقم 5 شه پلنگو او 20 رقم 6 رقم مینیمو 20 رقم 7 که گلی کشیدمش 20 رقم 1 شه پلنگو او 12 گلی کاتگوری بچه ها که کاتگوری چیکارش کو رقم 3 رقم 4 با 13 او شامیگه رقم 5 برید اکا الهام شه بچه پافتوری پافتور تا کجا رکت میکنه بچه ها برید داشت او زنده و شروع نه گل کشتگین تاس شگیری تگر رکت کن دست میدن اوفی برشه پلنگو او شادمان دا ولی اکای احتمال شه پلنگ او شا او میگه شروع نه برید داشت بوشی که زوات تو سوات که بوش برشه پلنگو موزیل ما نمیکن شروع نه هر کی ما رو اصل جدا میکند جان زندگیش خانه خراب میکند برید شروع نه آره اکای جامین دیگه اومد اکای 300 روبل شه بچه اومد رقم 14 رقم 5 او این نار کومون شه نار کومون شما ها وقتا شه پلنگو مو با شما میفخن شه دار بریم
اکای همینجور شیپاران شکل دست گرفت 500 دیگر مونده‌تر. اکای نکو شیپاران میمونه 500 روبل دیگر. اکای الهام میمونه 200 روبل دیگر. اکای احسان کارتا زد میمونه 100 روبل دیگر. اکای سه رقم داشته بچه‌ها. بریم یک 2 3 4 5 6 بریم. رقمی 14 رقم 5 رقم 5 شیپاران گو او خوکی خیلی 12 رقم 6 رقم 6 شیپاران گو 20 رقم 7 اکای الهام رقم 7 شیپاران گو او 22 اکای سامی خشون شه بچه رقم 1 رقم 1 اکای خشون شریدار رقم 2 رقم 2 شیپاران گو او 21 رقم 3 رقم 3 شیپاران گو او 21 رقم 4 رقم 4 او خوکی خیلی اکای بول رقم 7 اکای با 22 او شامگه من داشت باشه رقم 1 در کنبیدیم هم اکای خشون شریدار از این شیپاران گو تا توانید دوستان را گم مکن دوستان مهربان را گم مکن در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کن کسی بودی کسی رفتی سر کدرین کدرین اکای سرمجان حاجی شه باشه اوچرد نیست بودی کسی رفتی سر کدرین اکای سرمجان خیلی چنین میتونید اگه اون بازی ما رفته همین قدام باشه ایبلا همین قدام باشه شیپان بازی میدم آدم باشه خب مگر نیستش حاضر جا برو سال رفته سر باشه دوام نمیشه فاگو حاضر جا هم خودم واسه شیپان دوام چبره سلطان اوشا او ای نرد بینو شیپان گو میری درس باشی او هر کی ما رو یاد تا زاره ما اون رو یاد میکنه میری درسی میره شروع نه این داشی خوب اکادمی ما رقم یک رقم دو شیپان گو خشون شروع نه هم اکثر خشون نه کنم شیپان گو نه میدونم هر کی ما رو اصل جدا میکنن کفومش تمام اکا همین شیپان 300 او میمونه اکا نکو شیپان میمونه 400 او اکا الهام شیپان میمونه 700 روبل دیگر اکای احسان شیپان 900 داشتی میمونه شیپان 600 او من شیپان گو رقم یک شروع او خوکی کنه 11 رقم 2 رقم 2 او 20 نبرا چی نبرا اکای احسان جون یک بار 20 یک بار 20 خطا کردی چی را خطا کردی اکا جون یا می رقم 3 اکا احسان سه رقم داشته بچه 130 اومد رقم 14 اکا 800 داشتی اکا سی تایسا بود کردو اکا جون 600 داشتی 900 شه بچه تو سه رقم دار اکا احسان اکا احسان جون سه رقم داری شه بچه اکا احسان با میگم اکا جون 600 داشتی اکا جون 600 داشتی زد اکا جون 900 شه بچه بوی نزد 300 دون اکا جون اول اکا بونا بگمود 200 داشتی کارتا زد 900 شد فهمید اکا جون 900 داشتی بو فهمیدی ای 900 600 شد ای 600 کارتا زد اکا جون بو 900 شد اکا رقم سه گفتستم که وارد زد 1000 روبل ویگل فهمید اکا جون minus 6 کردیم اکا جون ما 1100 شد 900 شد فهمیدی بو کارتا سه کارتا درو وارد اکا جون سه کارتا درو وارد 600 میشه اکا جون ای 600 کارتا زد 900 میشه شه بچا سودام حساب کن تو سودام آخه اکا توس هم حساب کردی اکا جون بله رقم سه 21 رقم 4 او جون جون سلام علیکم جو پیچید رحمت رقم 4 20 سال خوبه پاشکا رقم 5 22 رقم 6 رقم 6 پلنگو او 21 رقم 7 رقم 7 پلنگو او 11
شیرپلنگو بول رقم دو کی 21 11 های بازمی بریم 11 های بازمی بریم 20 های بازمی بریم 20 کمی مونیم 22 درجه رقم 5 اکاجون بول رقم 5 اکا احسان و 22 زد او شامگیم داشت باشه رقم 6 اکا احسان جون خیلی سه رقم شه بچا سه رقم داره شری نار او میگه شیرپلنگو بریم شیرپلنگو نارد بینون اکا احسان سه رقم داری؟ اوه اکاجون ما وقت تورا فریم میشه بچا دو رقم چند چی 600 داشتن با کارت زد با 900 شه بچا او شوا اکای سامیجون پول دومداگر شه بچا پول دومداگر اوزی 900 شد با اکاجون 1200 بشه سه کارت دا بوده درو 900 شه بچا اپای جون جو شما دیشه بچا سوزی خوبی دک جوی نمی توی او شوا سیدار میره داش باشه این دار تو میشه فلانگو اما کتا شما دین بوزی را ما نمیتیم اکا ایسونجون برام خونه تا که تو شما بفهمه رقم 5000 رقم 6 می اکا سامیجون شیرپلنگ 400 روبل اکاجون من اومدگه شری نه 400 روبل اومدگه جو خوریش هم یکم اوشیدا شده باشه خیلی بریم اکا همین شیرپلنگ 100 دیگه میمونه شری نه اکا نکو شیرپلنگ 300 روبل دیگه میمونه اکا الهام شیرپلنگ 600 روبل دیگه میمونه اکا ایسونجون 600 داشت کارت از 1200 داشت دو کارت سه کارت میرسه که 900 دیگه میمونه شه بچا اکا ایسونجون که در نظر کی خیلی 300 سه کارتایی داری رقم 6 رقم 6 شیرپلنگو او 11 رقم 7 شیرپلنگو 20 رقم 1 شیرپلنگو 10 رقم 2 شیرینارو او 20 رقم 3 شیرپلنگو او 12 رقم 4 شیرپلنگو 21 رقم 5 شیرپلنگو 22 اکا بو رقم با 5 رقم 20 او شامگه میره داشت باشه رقم 6 اکا امیجون دیلو اجون دهجه اکا امیجون ما فلان ما اکا ناری ما دهجه کجون او میگه شروع نه بریم هر کمو رو یو تا شو از روز مو اپای جون دهجه اپاشکا دهجه ای او چرا دبنا سود دنا اسمود بین شیرپلنگو ها اکا امیجون دو شش پاسو بشه کجون او شیرپلنگو او شوا میره شروع نه رقم مدام او شد اکای سمیرای 7 تا گلی کاش تمام 7 تا کنی شدیم او تمام در اینجا باشید او کلبه بو یگان اونجا نداری کی بخافمتون همین جایم بخافمتون از دفعه بیشتر میکنم اما کسات سوالی گل هم یا شهر بحر اپای جون اینجا میخوام شام خوب بودم بس اشت فس فسیته سحر میخزم که من خوب در بغلته بشه فلانگو رقم 5 رقم 6 می رقم یو سروش خیلی رقم میلیون اکا امیجون سروش خیلی رقم او نار میشه فلانگو نار میلیون اکا امیجون جو سال دیگه رکت که شری بچا اکا نکو شری نه ای بولا ما گلی که وارد برو سال دیگه ای دو خجوری ما میکشم تا اکا اینو 500 دیگه میمونه اکا ایسون 900 باشه بچا 1200 دیگه میمونه که جو سه کارت دابوزیا بله رقم 6 رقم 6 فلانگو او گل کرد دا اکا اینجا دو میکشم اکا اینجا رکت کردن رقم 7 رقم 7 شیرپلنگو 20 رقم 1 شیرپلنگو 12 رقم 2 شیرپلنگو خوکی تلوگ 11 رقم 3 شیرپلنگو 11 رقم 4 شیرپلنگو او 20 رقم 5 شیرپلنگو او 11 اکا جانو بو رقم کشیده که 20 12 های بازی میگیریم 11 های بازی میگیریم 10 های بازی میگیریم 11 های بازی میگیریم 11 های بازی میگیریم اکاجونو 300 روبلی برای مرحمه شیرپلنگو برای میدوریم 4 زاد 4 20 تا اکا ایشان 20 تا شیرپلنگو میره شیرپلنگو او شامانده اکای دوشش برای میره شیرپلنگو اکای سونجون 20 شیرپلنگ یعنی او شنگو شروع نه وارش در شروع نه در اکاونت صد رقمی 7 رقمی 6 بله رقم یک میریم 2 6 اکا همین گفته بارا اکا همین رقمی 2 6 وارا کده شیرپلنگو وارا درو 7 چوب اکا دکرک وارا اکا نکو یک گفته وارا درو تمام اکا همین جون شیرپلنگ رکته کده میگه شری نه 98 76 بله شیرپلنگو تمام اکا احسان رقم 35 داره گفتن 2 6
35 جک همه در اومد همه در اومد شیر پلنگو همه در اومد میره شیر پلنگو داشتی بولشی او میگم اکه همینجور اجداد میکنم و اکه کلا نکتا میکنم بوزیرم بکنم خواهی بسا مارا بارگار نار تومینو شیر پلنگو میره شیروی نار داشتی نار تومینو گلی کتاگی جونو جونه که کتاگی با اینی که موندگی و چون میقفاند کارتاد نار او چی شوی لکن میخوری نیست اسمی اپا جونو جون شیر دار جون هاز لکن خوری نیست شاید خوری شاید بکشه بخار جون او چرا بابی بخار جون اپا جونو جون تو دادم دوگانه ترافیک رسی ما دختر دین ترافیک میگه تو دوگانه همون رسی بله شروع نار او نار توم بیوی بله شروع نار اکا الهام داوره گلی کشیدن نمیشه شیر بچه داوره گلی کشیدن نمیشه شیر نار آن اکیم میریم رقم هفت اکیم خوشن شما دو میریم رقم یک او نه تومینون در گلی داوره ممکنه شیر بچه داوره گلی ممکنه میره شروع نار دار گل شید صد رفت ازو لیا کمی جون جون هزار نکرد چش دواسه کجا روی شیر پلان میره کمی جون جون یا چک هروی میکنی تو اکتوش میکنیم اکای نکو رقم یک شیر پلان صد اکای نکو روی کجا کجون صد نمیرسه شیر بچه ها 200 صد نمیرسه کجون اکای احسان 35 درو ولی 600 رو دیگر نمونه آه اکای نکو پول دوم در کجون صد دیگر نمونه شیر بچه ها داداش مثلا دیگر دوری کنم اکای همینجا پولش بیویا اکای میگه که 1000 بو رکت کدام او شیر پلنگو دوگونه من خوابه دوگونه تا او акай файзин бурев добро пожаловать на канал Ази Тринкатиджи. Надеюсь, это канал вам понравился. Шербача так девой акаджони ма. Вели шеруй на акаджану. Чанд мунда айман. Акаджон ҷон 1200 дошти ду карта дурвали 600 дига шербача. акай файзин ҷон хуби шеруй на саломати узуда акаджони ма. Не нарад бину шербача. ана акай همینجا میگم من 1000 رکت کردم تو پول ما پول اکا نمیدم میکفوندیم شا ویگیش 1800 رو بود اکا الهام جان شیرپناه قدیم میشه پول بیو دو رقم خوره شیر بچه دو رقم پولش نمودگی اوزی گیرید اکا فایزدین بروی شیرینا شیر بچه هوزی همه گرفتگن شیرینا اکا جان دا او شیر از بنویسون تا بعد یک اودان خطی اکا جان اکا چک شده واسه روی کن اکا همینجا ما بینم هم روی کدایی باشه با یک خشم دو فهم خالی شد اکای فایزدین شیرپناه بعد یک اودان خطی اکا جانی ما اکای فایزدین акаҷон менависмуд акаҷон як бо чек шака аминҷо дар ватсап рӯи ки прос ма бинем шакаҷон валекин ака алишер партов ҷош да гузашта акаҷони мо чӯ айшуна гузаштаиса ака зиёмидин дер гузаштаиса ман ҳайрон ау шерои на хуш омадем шерпаланго хуш омадем ҳар ки моро аз ту ҷудо мекунад ҷон ҷоним ҷон хонаашро зинда хароб мекунам ҷон ҷоним ҷон дидӣ шер барои тия падалала наёмада акаҷон ака илҳомҷон то хат мекунад акаҷон ака бозингари хуб бояд бозингари сахт омадак мерем шерпаланго ака амиҷонҷони мо мемонад 400 рубли дигар шерпаланг рафтем кас мезана ош шава рақам як шерпаланго ау 11 рақами 2 шерпаланго хоки хирил 10 рақами 5 шерпаланго ау 11 рақами 4 шерпаланго 10 рақами 5 шерпаланго
11 رقم 6 پلنگو 20 رقم 7 کوه کدونو اما میگن چیه داتگی پدن الا توزی پیکی برومدگی های نه برومده برومدگی های اوهو 7 23 اکر او شاو میگن شیر پلنگ با 23 زاد میرم رقم 1 7 کی بود هی او نار تومین شیر پلنگو اکر هم او شاو شیر بچه او شوا میرین دارسی شیروی نار میرین دارسی هر کی مور از توریکا جدا میکند ترینکا جدا میکند ای زندگیش رو خونه خراب میکنم ای نه کمبینو او اکای زیون بدین شیر پلنگ شما شیر نار دار اکا ستا وی گدی یک لیت سو آخران کنی اکای شیر وقتی رو بدی اکای سمیرای اگر بزن کارتاش بزنم نزنم وقتی اکا پاس بکنی جوتی سر نارینه که زنده و شیر پلنگو هزار آدم اکتا شما شیر نار بله شیر پلنگو رقم 7 رقم 1 میلی یک لیت تنو او بچه‌ی دو تا تو سه تا ماما نبروما سه مش نبروما کی خرسان ششه داشت میرین اکا همین ما 400 روبل داشت 200 روبل دیگه شما کجا میمارا بریم اکا نکو اون شه پلان اکا ایهو شه پلان 500 داشت کجا میما میشه 1800 جای 500 بهروز جای خالی داری بهروز جای خالی داری اپاجون کام سیلکا دیگری مون دابودور جای خالی هست اکا ایهو رقم 7 شه پلان 500 داشت میشه 2300 2200 میمونه کجا میما اکا احسان شه پلان 300 دیگه میمونه کجا میما میرین دارش بورشیا بور دیگه یک سه چهار بله شرینا اپای جونجو میش اپاجون اوز میشه اپای جونجو میشه رقم 1 20 رقم 2 شه پلانگو 12 رقم 3 شه پلانگو 20 رقم 4 شه پلانگو او 10 رقم 5 شه پلانگو خوکی کنک 10 رقم 6 رقم مینیمو رقم 6 20 رقم 7 شه پلانگو رقم 7 مشا او سه تا توز او شواکا شه پلان او شوا اکا الهام میگه که همین قشر اکا الهام در واتساپ بنویس زکات از میکنه 2000 تا شه بچا دارد بینو پداکا دوش اکای زیومدینیون شه پلان هو جاگ میتاگ میسه اکامیرا کجونی ما شه پلان وقتی اکای فایزه وقتی کجونی ما اکای زیومدینیون شه پلان میسه شرینا میسیم در اکان فاطمه میسه شه پلان اکای سمی رقم 1 تا شه بچا میریم او شو رقم 7 میگیم با 3 تا تو داشه بچا بله شرینا رقم 7 رقم 1 میریم او نه کومین شه پلانگو نه کومین اکادمی عدس مقالت بود جای اون بگید جوش موضوع نگن که اون شما خیلی کرگان تو سعادت چی تشه بچو بریم اکای همینجا شه پلان او میمونا اکای نکای بازی برون اکای سمی دادی اکای سمیجون شه پلان رقم 1 تا 400 و 300 دیگه میمونا اکای هم 2200 3000 میشه 2900 2000 تا اکای میکنه 900 بازی میستا میریم اکای سون شه بچو او شه میره شروع نه بله کس بده او شوا رقم 1 شه پلانگو 21 رقم 2 او سه تا دما رقم 3 21 رقم 4 11 رقم 5 20 19 رقم 6 پلانگو او 21 تمام اکای هم رقم بکنم رقم 7 شه پلانگو خوب میکنه اکادیمو بو رقم 2 اکای همینجور او شابه شه پلانگ زد با سه تا توز با سه تا پسته دانگرا با سه تا جونی جونز با سه تا جونی دختر جونی کو با سه تا جونی جونز نارد بینون جونی جون همینجا دختر جون همینجا جونی جون بره شه پلانگو او شابه کدوم بدن او میگه شروع اکا همینجا او شاشه بچا بره داشه نارد بینون اکا ها کسا شما شروع نه دل دا بولید بوم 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 بره شروع نه هر کی اون یو تمام زاره اکا بره تمام اکا این موجود همین خود امریکاشو بیسو تو میکنه راکت از میکنه شما دونی موتا او اکا کدوم از صد دور اکا ولی کدوم کیای
یک شیر کندش نکجون کدوم شیر مکه زیامدین جون شیر پلان سخن که من اون شیر بخونم گل دبو ما که شیر رقم 2 رقم 3 میریم گل دبوله افتمان بپرد تق گل دبوله 13 کس کارتای سال برو کارتا میگه 600 روبل اصلا گوش برید او اکه همینجا شیر پلان 400 دیگه میمونه اکه همینجا شیر پلان 200 دیگه میمونه اکه الهام 7 رقم 7 میگه دیونیم 1001 انا 2000 برای تحصیل تو 2200 تویست 200 داشتی تویست 500 چوشه میکنم 500 داشتی کارتا از 2200 میشه تویست 2300 2200 میشه 2200 مینوسی 2200 با کارتا زدن 2200 ای نکه کمو گذارتون دادیم خریش نمکیمو تمام خلاصی 2200 کارتا از 3000 خریدیم میمونه در اینجا که 2500 حرکت میکنیم شیر پلان میمونه 300 او دیگه 2500 تا حال حرکت میکنیم اکاجون حوز خوریش هم میتوتا اکا احسان شیر پلان ما پفتور تمام اکاجون حرکت کن میره من پول می اکا حرکت میکنیم شیر پلان گو 2500 شا یا اکا اجدر نکنم اکا پول می پارتر کار تمام اکاجون از میشه شیر بچو اکا ادوجون خوشم شیر اینا اکا 300 حرکت کرد اکاجون او شیرای نار او میگیم میریم اکاجون پول ترکت کردم اکا احسان 2300 او 2300 اکاجون 2500 ترکت کردم اکاجون میمونه در دست من 300 روبل دیگه چه بچا میریم اکا احسان جون شیر پلان چند سو ترکت کرد اکاجون ما اکا احسان جون چند سو ترکت کرد اکاجون او شیرای نار جواب میتین شیرای نار ابراسی طرف کو تمام اکاجون تمام 300 روبل اکاجون ما اکا سامی جون او میشه شیر پلان گو میریم رقم 2 دادم رقم 3 شیر پلان گو رقم 3 شیرای نار او 20 رقم 4 21 شیر پلان گو رقم 5 شیرای نار او 10 رقم 6 شیر پلان گو 21 رقم 7 شما در کجا شما در رقم 7 11 اکای بحریدی سلام علیکم شما در کجا ما رقم 1 اکای کارون شما دی 12 رقم 2 شیر پلان گو او 11 10 اکاجون 21 داریم 10 های بازمی بروریم 10 20 های بازمی بروریم 12 های بازمی بروریم یه های بازمی بروریم اکوهای بارادرو مرحمت بارا 300 اکوهایی که برن های بازمی اجداد کنیم بفتیم دوباره جو خولی میشن شیر پلانگو بارا 300 یک بارا اکای زیامدین جون حول یک نیست سوی بشکی نگیرد نیتیم تاکجون ما شیر پلانگو بارا شیر اکاجون ما رقمی 4 رقمی 6 4 خشانی شما در پای میریم الهام 7 پاس اکا الهام 7 دوباره نداره شیر بچه 7 پاس آراده تمام اکای زیامدین اکای سمیر رقمی 1 اکای سمیر رقمی 1 اکای زیامدین 7 خولی شیر بچه 7 تا پاس کردن 3 و 5 هم 7 بارا اکای زیامدین رقمی 7 شیر بچه 1 7 مون دوباره 1 شیرای نار 2 3 5 گیرش الهام گیرش اکا جون 7 تا گیر کرد شیر بچه سوی بش گیر تا اکا جون اکا الهام رقمی 7 شگیر اکای زیامدین جون میستیم اکای تشپرمی شیر بچه میستیم یک منتار اکای تشپرمی هم بیاد بودیگری خوبای او زوار اکای زیامدینه اکای احسان شیر پلان 3 و 5 دوباره پاس میکنی اکای احسان جون امین درا بگی میگه اکای امین ایمو میگه درا بگی اکای امین رقمی درا بگی اکای امین رقمی درا گرفتون یک ها فوز میسیم الهام گیر این نصیبه 7 تا گیری نصیبه گرفتون تا گیری تو شیر بچه 7 تا گرفتون اکای الهام فوز اکای زیامدین جون میسیم
Aka Ehsonjon رقم 35 پاس بکن شیر بچه داورا ها باشه که ما رقم تا بتیم اکای زیومدین یکم اکای زیومدین دو چیا بود ای 35 کدوم شما گیر اکای زیومدین اولی بس اول اکو خط اکای زیومدین ای 35 کدوم شما گیری او نار تومین شیر پلنگو 35 گی وارد پاس 35 بگی با 5 وارد پاس 5 خوله در اکای زیومدین بتون اکای احسان رقم 3 گرفتن اکای زیومدین رقم 5 بتون تا بریم یا بوردگاه من میسوکنم یک درو واردن هفت درو واردن دو درو واردن سه درو پایمون اکای زیومدین اکای احسانجون 300 دیگه رکت کن من 150 اکاجونو یکم اوشیاد اکای زیومدین دوباره نمیز من رقم دادم اکا بتون ولا چی اکای زیومدین خطا گفته سان که رقم 5 بتون تا یکم وارا ما اکا نمیشه شیر پلنگو بریم با اکای تشمیجون با شونه تو با اکای بحردین یا اکا نمیشه رقم مته ای اکا گیرید تو خولی شد نگید اکای زیومدین رقم 5 شیر بچه بتون تا او 5 بیگ تمام اکای تشمیجون شیر پلنگ میسیم خولی شد اکا بوزی میکنه شیر پلنگو دا اوش دادن اکای تشمید دینا بگه خیلی بوزی کردی و خیلی وقتی زدی با موبایل اکای تشمید این نار تومین شیروی نار او میگه شیر پلنگو کس میزنه 1800 روبل اوش شوا این ناروی شما شیروی نار شما دی او اوز میرسیم باقی بعد یه رقمو خولی بشه شیر پلنگو نمیره هیچ رقمو خولی بشه رقم تو میتونه شیر پلنگو میره شیروی نار او زنده باشه شیر پلنگو زنده باشه گل لبوله ترزا بولون دیگه کادستای 5 خود رقم اکای ایلم تاش پامیجو ما فهمیدم رقم 5 فهمیدم تو 5 گفتی پیش اکای زیومدی من گفت رقم یک برای خلو زاین کردی بود هفت ما دو نشه که هفت پاس کردم با سوی بش گیری مگر من رقمش بتون شیر پلنگ تمام شیر پلنگو بریم اکای امین رقم 2 شش اختار کردم 2 و درو واری شیر پلنگ میمونه 100 روبل دیگه در اکانت صدقه بریم اکای الهام رقم 7 درو واری اومش اکای الهام برای گلی کدام رکت میکنه اگر رقم نزنه او بریم اکای احسان پول دوم اوش نمیشه بچه اکای سمیر رقم 1 دادم تا کجون من میموند اکای سمیر صد دیگر رکت کن اکای سمیر صد دیگر رکت کن اکای زیومدین شیر پلنگ 100 300 رکت کرد اکاجون اکای سمیر شیر پلنگ همینجا دایی بابا او اکای من شیر پلنگو 300 اون اکاجون ای پول تو اوش دی اکای سمیر همینجا دایی رقم 1 اکای کارونا پول دو مگه 100 اکاجون 100 دورم بله اکای زیومدین جون شیر پلنگ 100 دوری تو دست اکاجون بریم اکای کارونا اکای سمیر کدوم اکای سمیر با نام کی شیر بچه روی کدی 100 نیومده شیر پلنگ 100 نیومده نیومده یا 100 اکی و اکای وای روی کدی اکای کارونا اکای سمیر جون با نام کی روی کدی 100 اکای کارونا تو با نام کی روی کدی اکای سه خط میاد دی خط نیومده همه کفانی پول اکای میاد رقم 5 شیر پلنگو او میگه رقم 5 بوجه من نمیکنی رقم 5 شیر پلنگو کیای 5 اکای زیومدین او 31 رقم 6 20 رقم 7 لوار نیومد اکاجون پول او 20 رقم 1 شیر پلنگو 22 رقم 2 اکای امینیمو رقم 2 اکای امین یک گشت نیومد 20 رقم 3 20 رقم 4 21 اکا بول رقم 5 اکای زیومدین او شمگه شیر پلنگ با 31 زد بین داشی اکای سمیجون شیر پلنگ 100 نیومد اکاجون من اگم کام کردی بگم کو تونای او نارد بینم او شوا بین داش بولش او سمیر او شوا بالا اکاجون ما او شوا اکای سمیجون شیر پلنگ کافتوری اکای احسان جون شیر پلنگ کافتورین او من شیر پلنگو من داش نمیکنه بوزا ما نمیکنه شیر نه اکای الهام پافتوری کارتوی من داشت پافتور تمام اکاجون پافتور باشه اکای احسان جون پافتور های بخونی که های من پاس تمام اکای زیومدین جون پاس باشه اکاجون من دا واتساپ نویز اکا سوم پر اکتا میکنه بین اگم پرابلم بین اگم بازارا بری
پول حرکت کنم پول دراز میشه کجا خالی کنوشا رقم 5000 رقم 6 بده شروع او ناتوم میشه پلنگو اکای سامیر جون شه پلنگ رقم یک تفاهم میکنه پاس اکای سامیر بریم داکس ورچی iki akaz diyorum yine Muşa. Labaka. Labaka. همین خالی شکو کجوم چوکان اکا پول داد دست میشه راکتش کنه کجوم دهنجا خم میست و کجوم درومادی بازی میکنی میشه با گام نزا کجوم من شی پالانگو اکا امیجون شی پالان فافورا کجوم ما اکا دیلوارا ناو پول شما دا اکا مو دا او کارت پافگان چون ناو پولی اکا مو پولیکین صد او کارت پافگان اکا اکای دیلوار تو دا او کارت پول پارتوکتی شه بچا اومد اکجون اکا امینجون شی پالان پافورا کجوم ما اکا امینجون چشم پاف تمام اکجون ما شش دو پافتور باشه اکجون راکت هم کنیسال دیگه اکجون مینوتی سالشی بریم اکای پافتوری اکای احسان میگم ما دک هانسا با این سه رقم میذارم دهش کنم میتونم تمام اکجون اکای احسان رقم 3 4 5 اختا اکجون میمونه 300 دیگه 600 روی کدی بریم اکای الهام خمی هفت اختا 300 روی کدی 200 دیگه میمونه اکای سمیر شیر پلنگ دا همینجا اکجون او شی پلنگو اینم اکای هم پول تو ما شی بچا ما مامان شما جزو میدون خیلی با کمیرو که اکای سمیر دو بول اکای تا او واتساپ هفته اومد اکای سمیر میمونه او شی بچا دا اوز بیلبان بین شی پلنگو او شی دا جونی ما رقم یک اختای بریم یک دو سه چهار پنج شش هفت بین شی پلنگو بازی رو ما نمیکنیم اون نری ببین توتا اون دوستان رو گم کن دوستان مهربان رو گم کن در جهان به دوست بودن مشکل است کسر رقم 6 شیر پلنگو او دا رقم 7 شیر پلنگو نارد بینم 21 بعد نیست رقم 1 20 رقم دی اکرم جون مو رقم 2 بلا 20 رقم 3 شیر پلنگو او 21 رقم 4 شیر پلنگو 12 رقم 5 اکای احسان ما باشه شیر پلنگو 20 اکاجونو با بالا شد 21 20 تا بوز میگیریم 10 بوز میگیریم یا بوز میگیریم یا اکوهای ورادرو مرحمت ورا میدوریم شیر پلنگو ورا مرحمت انا کوکو اکوهای ورادرو ببین شیر اینا ببین شیر پلنگو ببین شیر پلنگو دو ورا 6 پاس تمام اکاجون 4 ورا دا تمام بریم اکا میلیون 100 دوری 300 دیگر ای 100 مینوس اکا 300 راکت اکاجونی ما بریم وراش رقمی 7 رقمی 3 اکا امین گفته کی رقمی 2 ورا 6 پاس کده اکا احسان 4 درو واردای رقمی 4 رقم 5 اکا بحردین گرفتای اکا بحردین رقمی 5 بریم چش پلنگو 2 4 5 یکم خولی اشتر پلنگو یکم خولی یکی 6 خولی دکی بیتون 6 هم بیتون دکا الهام رقمی 6 یکون ایساگر شیر پلنگو رقم 1 اون دواره 300 روبلا خولی رقم 1 اون دواره 300 روبلا خولی اکای زیومیدی در اینجا می بودو اکا میگیرید و اکا نیست سرما باتن رقم میگیریم شون نموشم میره شیر پلنگو 7 نشون رقم 1 میریم شیرو اینا اکای بودینگا رقم 1 اون دواره 300 روبلا خولی یه نار کومین شیر پلنگو نار کومینم اکای بحردین رقم 5 رقم دو گیریم اکای بحردین 5 گوتی 5 دو تا شیر بچا اکای بحردین رقم 5 اکای شیر بچا 300 روبل راکت نگیری اکای الهام جون راکت اکای سال دیگه شیر بچا بله شیرو نار او اکای امین جون شیر بچا راکت اکای سال دیگه به ما اوز بیلبان کودوم دید بیلبان چیکار میکنه دیگه اشلا تمام اکای سامیر یک پول پاس کرده شیر بچو بله شیرو او میگه من داشتی باشی نار تومینو شیرو نار تومینم بله شیر پلنگو اکای امین جون مو 1000 رو راکت اکای پولش اکای اومدگی بله شیرو نار
Akama fahmید شیر پرنده رقم دوری شیری دار میری دار شیر پرنگو راکت راکت بحردین راکت بکن شیر بچه او رقم یک میری وین دار کن بین شیر پرنگو هفت شد شون دکم میری راکت بحردین رقم 5 اختر شیر پرنگ راکت بکن شیری دار میری شیر پرنگو اکای امینجو شیری دار اکاجو هزار روی کدی شیر پرنگ 700 میمونه اکاجو دو شود توغریا 700 اکای احسان شیر پرنگ شورا درو وارد اکاجو او اکای الهام او پول راکت اکادی اکای الهام 300 دیگر راکت اکادی اکاجو میمونه اکاجو نیما 200 دیگر شیر بچه رقمی 7 اختر اکای امین خط زدیم اکای احسان خط زدیم اکای الهام اکای الهام 6 یک اختر اکای الهام 6 یک اختر 6 7 شش درو واردی میمونه اکاجو نیما او اکای بحردین راکت اکای چوی خلشی رقم یک مخولی بودم بالله نکدهش کردیم بلند نه همین افکر کایسان رقم یک کشیگیری اکای الهام اکای بحردین 400 اومد اکاجو 100 دیگر میمونه یا برگم ایسو کنم اکای امین رقم در گرفتای اکای احسان رقم 4 گرفته او شدیم اکای بحردین رقم 5 گرفته او شدیم 100 میمونه اکای الهام 200 دیگر میمونه بلا شب سامید اکای سامید پاس کرده اکای سامید پاس کرد اکاجونو یگون کس رقم یک نمیگیره شیر پلنگو رقم یک هم خولی هیچ نمیگیره اکای امین دیگه یک همه بگیر اکای امین در دو میمونه اکای امین مورا شیر پلنگ 400 روبل دیگهش من شیر پلنگو اکای امین جو رقم یک ده اختر شیر بچه او میگن کفونش میکنه رقم یک امین دو شا رقم یک شیر پلنگو 20 رقم دو شیر پلنگو 20 رقم سه شیر پلنگو 22 با اکای الهام یگون چی نگفت اکای الهام 200 دورا بسیست اکاجو نیما رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 خاکی خنک 21 اکاجونو بور رقم نمی انا ایتا کانال من کانال او لفتا اکاجون رقم 6 قطع رقم 4 22 کلا اکاجونو 900 روبلی برای کی میدوره شیر پلنگو او 900 روبلی برای کی میدوره شیر پلنگو بیروز چه دیشمش کردی شیر پلنگو برای شد بله شیر پلنگو برای شد برای که رقم 3 و رقم 4 ای 3 نشونه ای 4 میری برای 900 روبلی شیر پلنگو برای دروهو 900 روبلی یگون کس هست نای اکای بحردین رقمی چند تا دواره میدروری شیر بچه رقمی 5 بودی دواره رقمی 5 بودی او دواره 900 میدروری اکای بحردین او اکای بحردین پاس اکای بحردین میگه پاس اکای امین دلوار 6 برا ای نرد بینم اکای امین دلید اکای امین شیر پلنگ رقمی 6 هم میدروار دار اون اکای امین دروارده است اکای امین میگه رقم 6 هم میدرو اکای امین اگر نداره هر جای آدم میتونه اگر بدوری رقم 6 تا دوازی شیر بچه میدرو اکاجو ما او شیر پلنگو بوتشه تمام دا اکای امین دا اکای میتونش اکای دیلوار ای اکای دیلوار میگه اکای امین تا بوتشه شیر پلنگو میتون دا اکای احسان 1800 رو اوش شیر بچه برین درس بوش شروع نه هیچ کنه درومات بله هیچ کنه درومات من شیر پلنگو شده که برای دروغای ما روز یک مینه تو خاص سوخا که در موبایل بکن روز کنه نمیشه یالا اگر هم بدون ویگش میشه یک کس سوخا درومات مقصد ویگش نبودی او ای نکنون شیر پلنگو هر کی ما رو یو کن ما هزاره اصل داری سوره میکنی شیر پلنگو گل دا بولای بوم
رویدار توتاونی دوستان رو گم کن دوستان مهربان رو گم کن ترجمه بحری 5 ما اکاجونو 5 دبوگی پراتای سوی دورا رقم 1 خولیا اکای سمیر رفتک اکای جونیم جون در همجایی نیست نگفت اکای فایزی که بچه در همجایی او تمام اکای واتساپ در شیپلان بنویس رقمی سه نشانه به رقم 4 اکای احسان جون شیپلان در واتساپ رکت ننویسید نمروتا بپرتون جونیم جون در اینجا وقتیم نیست اکای فایزی در وقتیم برمدگی رگی شیپلانگو بهتون در اکای بحردی رقم 1 میریم اکاجونو اکای همینجون شیپلان دستی او نمونه اکای احسان شیپلان 1800 زدی 500 دیگه میمونه 1000 شرکت حد میکنم اکای سمیر نیست اکای بحردین رقم 1 2 تا اکای دست ما صد داشتی او میشه شیپلانگو پراوینا خوال جون من تمام اکای الهام جون شیپلان دست داشت اکای ما میمونه صدی دیگه شیپلان پراوینا بریم اکای امین 200 میمونه اکای احسان 500 میمونه اکای الهام 100 میمونه اکای بحردین میمونه او میره شیپلانگو اوکی شیپلانگو کسی ما رو یاد کرد ما ذره گفتیم رو رقم 4 22 رقم 5 شیپلانگو 20 رقم 6 شیپلانگو 20 رقم 7 21 واتساپ همین نمره خطی بشه تمام رقم 1 11 رقم 2 21 رقم 3 شیپلانگو خوب کنه اکاجونا بور رقم 4 اکا 23 اوش نمیگه میره داش ورشی اکا امینجان در کدوم واتساپ نویسی اکا امین در کدوم واتساپ نویسی شه بچا نیست اکا اکاجونی ما اکاجون اوز میسیم تفتو اوز نی اکا کالماجون اوچیرات که بچا خولی شدین بعد یعنی آدمو تی من نیستم اکا امینجان چی نویسی شه بچا اکا امینجان نفهمید چرا نویسی سوزا اکاجون کافونده هم بازی تمام شده هم میگه شیپلانگو اکا امینجان نفهمید احسان بگو اکا احسان جون شیپلان در چی نویسی نفهمید اکا امینجان چی بگو نویسی شرینات او من شیپلانگو هر کی ما رو از تو جدا میکند نکنم شیپلانگو من درس باشه او اکا احسان جون ایمان مرد من هیچ ننوشتم ایتن احسان بگو امین گفتستی اکا احسان ایمان میگوید اکا احسان در کدوم در واتساپ بنویس اکا جون من رکت کنم 1000 روبل تشه بچه بنویشه روی نه او بنویشه پلنگو رقمی چند زد که فراموش شده پلنگو رقمی 4 زد رقم 5 بومنشه روی نه با همین 4 خودش زد همین 4 روز بونمه دیگه بنویشه روی نه او مگه پلنگو 4 با 22 بود چند زد بنویشه پلنگو این در تومنشه روی نه او شده 4 بله اکا امیجون او شده بچه اکا احسان 500 داشت خیلی او 1800 دیگر میمونه اکا احسان بنویس 1000 تا رکت کنه اکا الهام او میشه اکا جون اکا بحردین یک پفتوری اکا جون رکت کنه بچه تمام ای بچه خفوی هست که کویمو شیر پلنگو افروتون پیش کنه شیروی نه افروتون پیش کنه شیر پلنگو میاری دارسی همه چوکا اکای بحردین شیپلان پفتوری اکای بحردین پولش اون میمونه 300 دیگه‌اش بره شیپلانگو دیگه الهام نگو تمام اکای خوالیجون یا نوی سوز همون دیو خونده شد پارتو تمام اکای اومد خوالیجون اکای خوالیجون شیپلان تمام بره شده اکای چور در اکای 5 بره اکای 5 دا رقم 6 او 21
رقم 7 20 رقم 1 او 21 رقم 2 20 رقم 3 او 11 رقم 4 شپالانگو 20 акаҷону 21 20 ҳайбозӣ мебурорем 21 20 ҳайбозӣ мебурорем 11 ҳайбозӣ мебурорем 10 ҳайбозӣ мебурорем 20 ҳайбозӣ акҳои варадоро марҳамат 300 рубли бара шерпаланго вара шудай валиҷон тамом акаи валиҷон шерпаланг хуш омадед берем шерпаланг ҳале вара зидаги ном таҳлиш мекунӣ вара шуда шерпаланго рақами 7 рақами 5 рақами 6 рақами 1 мерем рақами 7 акаи амиҷон мегӯяд 2 вара акаи амиҷон ошдаги шерпаланг рақета мекунад акаи амиҷон 2 давара дуровардай акаи эҳсон рақамот давара намедори шербача валиҷон акаи баҳриддин як давараяй окей акаи эҳсон шерпаланг рақамот давара намедори ягонташа ау шерпаланго акаи валиҷон акаҷон 800 да дасти ма дориву ана 1000 да ду тараф 1800 дасти ма дори акаҷон акаи эҳсон ягон рақам давара медори шербача вара шудагиай 3-4 вара акаи эҳсон шербача 3-4 дуровардай акаи илҳом 7-5 холияй акаи илҳом рақами 7 намедори шербача мере шерои на кас мезан ош шава ай рақами 7 мерем 7 холия боша як мерем шерпаланго хуш омадед шерои на куша амонода куша амонода тамом акас китнаки дурои рақами 7 тамом шербача мерем дарси бош ау зинда бошед шерпаланго зинда бошед мерем ҳама каса хуш омадед шерои нар ҳама каса хуш омадед то тавони дӯстонро кӯмак кун накунем шерпаланго мерем дарси бош ау накунем шерпаланго гула дао таркаде кафонкафона сар кардем мерем дарси ҳарки моро аз ту ҷудо мекунад ҷон ҷон зинда ба зинда хароб хона харобаш мекунад мерем шерои нар накунем шерпаланго о апа ака эҳсон омадаго 1000 та ракета мекунем тамом мерем шерои нар рақами 7 мерем 7 холияй 1 2 3 4 бале 7 5 холияй 6 холияй вара 6 кадагия 6 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 6 шерпаланго мерем акаҷони ма акаи амиҷон шерпаланг 300 ракета акаҷони ма акаи эҳсон 3-4 шерпаланг дуровардӣ мемонад 200 рубли даиҷаву 1000 рубли ракета мекунем ва то акаи ракета каданашама 1000 оҳ акаи зиёмиддинҷон дер кади кашиде мушоха акаи зиёмиддинҷон дакиҷо биди шерпаланг уғотиам вара шид набуди акаҷон тамом акаҷон кафонданаш ман пири акаи партон акаи зиёмиддинҷон шербача дер кади шери нар мерем акаи зиёмиддинҷон акаҷон ҳозир камтар успед накард мерем шерпаланго рақами виргиш 1003 рақам дуромадум 1200 рубли виргиш рақами 1 мерем рақами 1 рақами 1 шерпаланго ау 20 рақами 2 рақами 2 шерпаланго 20 рақами 3 рақами 3 брат бачо 21 акаҷону акаи гӯҷе кашидемш акаи зиёмиддинҷон рақами 4 20 рақами 5 6 боша шерпаланго рақами 6 11 ако бурбур рақами 3 ака ба 21 зада ошама мегӯем шерпаланга мерем дарси боша рақами 4 мондаи картҳо инаҳа ау мегӯем мерем шерои на дарси боши
Акай ҳам ош омада. Бале. Акаҷон ман 1000 тура ракета кардасан шер бача. Ҳоз акаҷон ҷон. Акай Эҳсон шерпаланг ба номи шақат мебуре аввали ҳарфут. Номша нагирем панҷа бигӣ. Акай Аминҷон шерпаланг пафтори акаҷони ма. Ау нар томини шерпаланго. Тамом акай Аминҷон ҷон. Акаи акай на 1000 рубл рафт акаҷон. Берем даваши бош. Даҷа фикс 1200 рубл 1900 рубл гад даст мод акаҷони ма се рақам тагар да бозӣ бузург э бля. 1000 дигар. Берем шерпаланго. Нар томини шерпаланго, нар томину. Ака пул кагизарондум. Чора пас накардам шерпаланго, чора пас накард. Ки чора пас кард? 3 و 4 5 دقیقه odamay 3 و 4 5 دقیقه odamay شد بچه‌ها 3 و 4 5 دقیقه odamay او من شروع نه اکادو رقم خالیش ده هم اتوماتیک بریم او شروع نه رقم 3 رقم 4 اوشا میگم اکا با 21 زد هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود تو توانی دوستان گفتم ای نار کومینو شیر فرانگو بریم بریم شیر فرانگو اکای امینجان شیرپران رکت اکاجانی ما اکای احسان شیرپران میمونه 1100 او دست ما بو اکای الهام هفته گلیش اکاجان رکت اکی دو گلش بکشم اکای امینجان هزی 1000 نیامده شه بچا اکای بحردین رقم 1 شه بچا اختار میمونه 200 روبل دیگه او پا ابر دیگه اکای امینجان رکت اکی میکنه اکای 3 و 4 5 شه بچا میمونه 1100 اکای الهام رکت اکای الهام اکای ولی جون رکت اکی شه بچا او اکادون یک میتاک میسم یک پول کنن چه چیزی بر بانکشون دل میارم یک کورا اکای خوالین اکای ولی جون راکت اکون هفت گلی او خود راکت اکون پول نداره چه گل بکشم شی بچا اکای الهام او شیرپلنگو اکای الهام جون راکت اکون اکای میجا با چک شروع شی بچا اکای میجا تمام اکای زیومیدی یکم اوچه خط شی بچا یکم آدم خولیش ریخته داره تو شیدا بله شیرپلنگو اکای ولی جون راکت اکای شیر بچا اکای امینجا پول دو کجا میمونه 500 روبل دیگه شیرینان انا اکای الهام اکا پول نه اومد نه 3 و 45 اومد کجا اکای الهام کدوم رقم خولی باشم که اومد تمام اکای کرناجا تو 100 دست اومد تمام اکای الهام دک جویا همه اکا جو نمیتا پول ترام نه 3 و 46 اومد اکای الهام 100 روبل دیگه میمونه همه تو پول چه خدر اومد سر نمیدون رقم 3 رقم 4 میشه پلنگو رقم 4 او 22 رقم 5 پلنگو 12 رقم 6 10 نارتون میده شیرپلنگو رقم 7 10 رقم 1 شیرپلنگو او 10 رقم 2 شیرپلنگو او 21 یا 22 دورم بو رقم 3 خوکی خنده اکادیونو بول رقم 4 همه اکا با 22 بازد میرم رقم 5 اکا 3 رقم داره بودم 4 3 5 4 همین طرف بگم نمیخه این میخه زنگ کرده 3 رقم داره او بریم شیرپلنگو بریم اکای امینجان شیرپلنگ خیلی که این روز شیرینار دست نیست دینا دست سال روز دست نیست 7 گل میکشم شیرپلنگو ایدو 7 گل میکشم اکای امینجان ما روز دستش خیلی نیست بریم او نکن شیرپلنگو نکن بینم ای خیلی اکای ولی جون افی تا پیش که نه 100 طرف تو شیربچان اکثر دیگر میگه اکای ولی جون بله اکای امینجان دین از اون باشه بدون دست اومدگی بود هیچ شیر وقت کسی اومدی رفتی او نکن میشه شیرپلنگو زنده باشین بله شروع نه اکای ولی جون افی تا پیش که شیربچان سر دیگر دوری میرین 7 گل میکنه او ای نکن میشه شیرپلنگو ای چی میگه یه تیش کفویا
به من یک بزنن دومی بچه ایفیل تفریش کن. مرشه پلنگو اکی ولی جون اکی ولی جون اکا جون ما فهمیم تو دو سالو که ایفیل خفای پیش که من خود طرف نه هفته وجه گلی کردگیم یا خود درفت نزد دیم خود تا گلی کردگیم اکا جون ایفیل تا پیش که اکا جون اکا همینجون شه پلنگ 300 دیگر دونه شرینار اکا احسان رقم زد 1400 دیگر میمونه اکا الهام او شدیم اکا بهردی میمونه 100 روبل دیگر مرشه پلنگو او شوال رقم 5 او رقم 5 شه پلنگو 21 رقم 6 او 10 رقمی پاس از این گفتم که نیاز کنیم چه رقمی 7 رقمی 7 شه پلنگو 20 رقمی 1 رقمی 1 شه پلنگو 10 رقمی 2 رقمی 2 شه پلنگو او 21 رقمی 3 رقمی 3 شه پلنگو 21 رقمی 4 رقمی 4 شه پلنگو 21 این بچه 21 20 های بازی میبریم 10 های بازی میبریم 20 های بازی میبریم 20 کمی میبریم 20 اکو سه رقم باش لگیا 6 200 روبلی شه پلنگو 200 روبلی والا 200 یکی از 50 نمیشه والا 200 نکنی چرا 6 ورا اولا کلون 6 که اکا امین درو نمیدونم مثل تا اکا زمین دیگه یک میتاگس 2 3 4 5 آره رقم 5 نشون داره 6 بریم اولا کلون او چرا خطی اکا زیومدین یک پاس یک بتون تاش اکا امینجون 6 پاس میتون دا اکا زیومدین رقم 6 تمام اکا زیومدین رقم 6 یکم اکا نمیسگی اکا تشپامیر رقم 1 مو پاس بتون تا اکا تشپامیر رقم 1 میتون اکا تاج رقم 1 اکای ولی جون همینجا دایی اکای ولی جون وارد 100 روبل شه بچو اکای ولی جون نیستای اکای تشپامیر رقم 1 7 بتون تا اکای تشپامیر رقم 1 7 بتون تا یک 7 اکای تشپامیر میتون اکای تشپامیر رقم 1 7 بتون بود مرشه پلنگو او هفت یا 400 روبل شه باشه رکت کن 400 روبل رکت اکای تشپامیر مرشه پلنگو او نگه دارش boş kazanmak falan da boş iş. Dar kombin hava kazak şoma da şey dar. Göl da böyle bom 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 bom. Böyle şey dar. Au akay zomidi rakam yak şey rakam şaş şey başa ihtar. Dak hava akay taş kamiray. Böyle şey dar. Hoş şama kas meden ha. Dar kombin hava kazak şoma da şey dar. Au dar kombin şey falan go dar kombin. کسی میدن 1200 روبل بیگیش بشه باشه پلنگو او گل دا گله بوم توی دولت نوتاونی دوستان گفت 5 شده رقم 6 میشه پلنگو پراوینا یکم خوشا نشون بود رقم 5 هر کی ما رو یاد کرد رنگ دو خانه شبکه بوقت دو خانه خرید بسوزیم بنشه پلنگو اکای امین جون ندرو ورده اکای زیومدین رقم 6 درو ورده اکای زیومدین 1900 و 1700 میمونه شه بچا میری اکای تاج رکت شه بچا اکای زیومدین جون اکای ها بله اکای کارون شه بچا وارا هوز بازی پراسه خونش همین خونش یکم ادا ختم تو با اکای زیومدین دام تو اکای زیومدین جداب میکنه یک رقم میگیره بهتون تا در تو بیشه پلاگو در تو بیدو dobro پاجالو اتسین اکای تاج پامیر شه بچا رکت که 400 دیگه کجون 400 اکای تاج پامیر اومد او شه پلا شه پلاگو سه رقم دروان یا اکای بشه 600 چرا نه تویز ما 1200 تو بخشش سه اودان درومد بازی خیلی 600 بود سه اودان درومد 1000 روبل دیگه بشه کجونو من شه پلاگو رقمی 6 رقمی 6 اکای زیومدین رقمی 6 22
ولیجون گو اکا ایلهام نگو ایلهام خطش دام اکای ولیجون رقمی 7 اکای تو چاشو چنه گرفتی 10 رقمی 1 21 رقمی 2 11 10 توش رقمی 3 20 رقمی 4 20 رقم 5 21 اکا بول رقم 6 اکا او شامگین دو بول دارد درما دو بول کافه همه از کسگه با 22 از یومدین اوش چهار کجا بیش 1000 بول بشه بچا او میگه من داش باشی odamı pastor abone beni sen bak divara odamı pastor se uçur pan pastor şey bachcha se uçur pan pastori akay taki خود رقم پراسوی دا بازی کردی تاشه بچه رقم دا بود پراسوی بازی کردی این دوباره پاس باشه نه توخه دوباره پاس باشه بچه او ما پاس نکرد تمام اکرد جمعیدین جون پاس باشی چخالی که پول در رکته که مکرد جون بو نویس اکرد 1700 این 2700 رکته بیتوشه بچه بله شروع دار او مگه میره رقم 6 رقم 7 بریم اکرد تاشفامی جون شه بچه میرسن دو شیرد اکرد زیومیدن رقم خولی شود رقم خولی شود بزرگ کنید دوچت در وقت گمت میره اکرد همینجا من از 100 دوبل دیگه شما اکرد دست بزه برگیره اکرد احسان هر سال دیگه شما اکرد الهام راکت کن اکرد ولی جون راکت کن اکرد بهردین او شدن شیر پلنگو 6 پاس شوید تمام رقم 6 پاس کرده اکرد میمونه 100 روبل دیگهش اکرد کارون رقم 6 در کارون میتون اکرد کارون او شدن 100 پاس بودی اکرد الهام رقم 7 شیر بچه راکت میکنی شیر پلنگو اکای الهام راکت که شرینا دلیل جواب اکای دلیل جو شیر پلنگ شما شرینا زیباش که در کانال ما درو اومدی اکای جون صداو کرد بره سوتا همین خودی شب نوبت تو میشه رقم خودی شب دو نوبت چه بچا تمام اکای دلیل جو رقم چختی اکای ولی جو شیر پلنگ راکت کن او شیر پلنگو تمام اکای تاشفامی جو به او سلام برو یکم اکای تاشفامی با اکای دلیل جو شش پاس کو شش اکای کارون بود یکم شش اکای کارون داونو 100 دو پارتوفاگه در دستک من دورا همه 7 تاش دادم 7 بیو میکافونیم رقم 6 رقم 7 نباشه دا پاس بده اکای تاشفامی میتونه رقم 7 دا رقم 1 رقم 1 دا هی بس رقم 10 3 دا او نبات من اومد اجو که رقم 2 21 در جو میشینه نبات میاد رقم 3 21 هر جو پاری با نبات همه گرم خود اختیارجون رقم 4 20 او رقم 5 12 رقم 6 پلنگو 10 اکو بول رقم 1 اکای بهردین با 3 تا کارون ای با 3 تا 10 او شو رقم 7 اکای ولی جون همینجا دایی اکای ولی جون همینجا دایی ولی جون عزیزو خوندی کی تو بدید خوندی او نه تو میشه پلنگو اکای ولی جون همینجا دایی نستای اوکی تا پیش وارد امی خالی کدی 5 گرفتم دیگه کاسا دوری خود ایدوفش گفتم بود دارسی دیگه دکتم اکای تاش همین جون شیر پلنگ و کدوم یکم نیسا ما و اکای 5 برای چیزم 7 دادمش اتمینیت کارشه بچا 5 دادمش خاکا جون نبود شش او اکای یکم نیسا کامنترش شیر بچا ببینید در اکانت ستا او بریم اکای ولی جون پافتور باشه او بود راکت که 300 اکا جون راکت اکا جون بریم سنجو خولی شد در همین جو خولی شد خود یا رقم خولی شد اکای تاشفامی رای همون اکای تاشفامی جون شیر بچا اکای سهراب جون اینا وجدان میکنه اکای جون اینا یا رقم خولی شد لوگو رقم خولی شد رقم پافتور شش اکای کارون راکت که شیر بچا
Akadyon 700 که پارت که 300 پارت بوجه ما نکنی بله شروع نه او ادار کوبینم جونیم اپای اپاشکاش جو خولیش هم میتونم دوخید اوچیات اپاجون ما اپاجون دایا جو ایستادن در کاری میخه که میروی اوچیات همه گرم ما نمیتره خون و جونیم جون هستی در همینجا نبودی و رفت داشی ای اکم در کنی من چون بزن اوچیات شما میتونم اکای خوب جون پلو ای اکای ولی جون اکای همینجا شیپالان سالی دیگر میمونه اکای احسان جون شیپالان میمونه انا 800 دیگر اکای الهام یا رقم 7 9 رفت مکجون میمونه سالی دیگر او دو برات دادن راکت نکردی اکای بحردین رقم 1 شیپالان میمونه 500 دیگر اکای کارون راکت اکن اکای کارون اکش داد میکنیم یا کنن اوکی تمام جونیم جون دا اوچات بنویسیم تا جونیم جون دا اوچات بگی بنویسیم بعد جمعی اکای تاش فامیل اکای دلیر اگر اکای دلیر نمیشه خطی بافم اکای دلیر نیست خطی بعد یک آدم دیگه خطی بنویسیم در همین نوم صد خوافی اکای کارونا اینم صد نکنه وقت دو او اکای کارونا شیر بچه پل دومان اکاجون پل دومان شیر بچه پل دومان پل دومان اکاجون اکاجون نمرات حرکت که نمرات بنویس در واسه ما 2700 حرکت میکنم من شیر پلنگو رقمی 2 رقمی 2 شیر پلنگو رقمی 3 او 22 او اکای 3 23 اکای سوال رو شیر پلنگو شما دیگه 20 رقمی 5 نرد بینم چخالی گپ نیست که تو پرسی 21 ممکنه رقمی 6 این کانال ما و شما شیر پلنگو رقمی 7 20 رقم 1 شیر پلنگو 20 اکا بود رقم 3 اکا با 23 او شما میگه میام رقم 4 اکا سوال تو ما را خفا کردی شیر بچه خفا بولا ما نوخی تا اکا جون بگو که ممکنه ما بودی که کانال ما و شما گفتم بدونیم اکا جونو دیگه التماس دیگه تکرار نکنین شیروی نار اکا دیومیدی شیر پلنگ پل تا حرکت کردم پل دراغ وقت که موجه اوپا راه رقم 3 رقم 4 می اکای الهام صد دیگه دونیم اکای کارونا شیر بچه پافتوری اکای کارونا شیر بچه پافتوری اکای الهام جون 2700 رو بود اکای در اکا جون اکای دیومیدی جون تویست اکای همین ماه دست گرفتای نیست رقم 6 پافتوری تاش پامیر ده همینجا ای اکای تاش پامیر همینجا ده شیر بچه اینا خوش اکای تاش پامیر میخونمش نیست با یک دوا خوری نداری رقم 3 رقم 4 می اکای تاش پامیر شیر بچه همینجا ده اکا جون ما او رقم 6 خوله شیر دیگه شد رقم 6 مو خوله اکا جون رقم 6 خوله میره شیر پلنگو اکای جون او اوشی اکای احسان جون شیر پلنگ 1200 دیگه میمونه اکای الهام شیر پلنگ میمونه او اکای بحری شیر پلنگ میمونه 400 روبل دیگه اکای کارونا نیست اکای تاش پامیر اکای تاش پامیر اکای تک شیر بچه رقم 6 اکای ساعت مرود جون ده همینجا شیر بچه اکای ساعت مرود او نکن بینو شیروی نه اکای ساعت مرود همینجا ده شیر پلنگ هم اکای شما شیروی نه اکای کیما ده ساعت مرود فرق سرشا شما ده اکا جون باید همین آدم یا آدم خولیشان آباد خیلی شیر بچه اگر اکای دلیل نمیشه خیلی بالا میکنه رقم میکنه شیر بچه 18 میکنه شیر پلنگ نرد بینم اکا جون اکای 600 رفت 600 نه 600 اکا هیچ کپول ما دوز نکرده دا او واتساپ اگر رو نکرده باشین اکا 600 400 اکا تاش پامیر 400 و 600 400
400 اومد اکا تو 400 اومد میمونه 300 روبل دیگه شه بچا بریم او میگه شه پلنگو میره دارشی برشی 400 اومد بله رقمی سده رقمی 4 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 رقمی 5 12 رقمی 6 رقمی 6 شه پلنگو 11 رقمی 7 رقمی 7 شه پلنگو 21 رقم 1 رقم 1 شه پلنگو 20 رقم 2 رقم 2 شه پلنگو 11 رقم 3 رقم 3 شه پلنگو خوکی خنده 20 اکالیونو بول رقم 21 فکر نمیاد رقم 7 و 21 دیگه 20 11 20 11 فهمیدم اکال او شامگین با 21 زد میرم رقم 1 اکای ولی جان اوش شاشه بچه او میگن شروع اینا او اکای امین جان ما شه پلنگی ما شه اینا پاستوری اکا جان در اکان ساتا بین شه پلنگو دارشی نار کوم شه پلنگو نار کومینم هم کسا شما شروع اینا فکر امین جان چه میشه دو پاستور تمام اکا جان اکا بکشه بچه ما بودم بگم او هفت پاس تمام هفت پاس باشه bez bazara bere شه پلنگو اکای دله دهمیجه ای اکای هم هفت پاس باشه شه بچه دوازده یا بولگا بنویس رقمی اکا جان رقمی هفت همه تو تا راکت اکا اکا جان راکتا بعد اکای دله اکای ساعت مرو دای اکای خدمت او بره شه پلنگو رقمی هفت رقم یک میریم هفت پاس کردم اکای والی جان از دوازده شه بچه بنویس این تاشتا دیگه تا راکت میکنه نه تو میشه پلنگو نه تو میشه نه او صدر پاس اومدگی اکا جان پلن اکا اینجا راکت اکا سر دیگه اکا سونجا میشه پلن 800 دیگه هم نمونه شرینا اکا الهام برو ما در جاش اکا دلی رو بنویسیم هم یک او شد اکا دلی اکا بحردین شه پلن میمونه 300 دیگه اکا تاج پمین میمونه 200 دیگه شه بچه میره شرینا رقم یک رقم یک رقم یک شه پلنگو او 11 رقم 2 رقم 2 شه پلنگو 10 رقم 3 رقم 3 شه پلنگو 22 رقم 4 رقم 4 شه پلنگو او 20 رقم 5 رقم 5 شه پلنگو 10 رقم 6 رقم 6 شه پلنگو او 22 رقم 7 6 رقم 7 شه پلنگو او 21 اکاجونوی وارادرو محمد وارا میدرویم ایده جوش استان اکای وارادرو محمد وارا میدرویم رقم 6 رقم 3 وارا کدر او شیر پلنگو وارادرو کلی ادموی وارادرو کو وارادرو شیر پلنگ وارا کدر رقم 6 رقم 3 سخت نشون رقم 4 میری کوش کنیسا باز یک وارا اکای بحردین یک درو واردا ای نارد بینم میره شیر یک وارا اکای وارادرو شه پلنگو وارادرو هو اکاجونو شه پلنگو وارادرو هو او این اکاجون جون نامو تکفیر و کدوم روید میکنه شیر بچه ها 5 وارا اکا احسان تا 5 دوارا اکاجونو ما شیر پلنگو او اکا احسان 5 دو واردای وارادرو هو یک از گرم دوره شیر پلنگو اونا دوره دامی و دامو میکشون اکا ترپمی رقمی 4 رقمی 4 بره شیروی نه اکا بیروجون پول حرکت کردم او بره شیروی نه کسی بدونه بزنه او بره رقمی 4 ای در تو میدوشه پلنگو گل در بوله بوم روی دور توتا اونی دوستان رو گم کن هر کی ما رو یاد کرد تمام اکا هم اکا تازه کنشه بچه او ای در تو میدوشه پلنگو در تو میدون
میکروفون شیر پلنگو میکروفون زد میکنه میکروفون هیچ جونا نمیدن هیچ جونا نمیدن هیچ جونا نشریدن او نه کن شروع نه بریم بله 7 خولیا شیر پلنگو 7 خولیا شیر پلنگو 7 خولیا بریم رقمی 4 رقمی 4 رقمی 5 یا رقمی 4 رقمی 5 رقمی 6 رقمی اکای 7 اکای داله رقمی 7 تا اکای داله رقمی 7 تا برام دروری برای 300 روبلا سون پارتون دا برای 300 روبلا بدروری اکای برادها اکای داله اکای جان جواب بمون کارتتا نه کفون خیم تمام بریم اکای بعدی رقم 1 رقم 2 خولی موند رقم 3 خولی 3 دورا تمام 1 2 برشه پلنگو پرامید او نه تو بینشه پلنگو 1 2 3 4 5 6 3 5 بینشه پلنگو اکای بحریدین رقم 1 درو ورشه پلنگ او شیشوری نار اکای ایسون رقم 5 درو ورشه پلنگ میمونه تا کجا ما انا 500 روبل دیگر اکای تاشپامی شه پلنگ 202 شکجون تاشپامی رکت اکای سال دیگر رقم 4 درو ورگی اکای داله 200 درو ورگی شه بچه اوکی تمام اکجون کفوندا میگیریم خیلی رقمی 4 رقمی 4 شه پلنگو او 20 رقم 5 22 شه 5 رقمی 6 رقمی 6 او 31 رقم 1 رقم 1 شه پلنگو 10 رقم 3 رقم 3 21 اکادون بول رقم 6 اکا باسیار او شامگه مونده کانتو اینها اکای همینجور درنگیتی اکای همینجور گفتم اینترنت بخواد تمام شده برومدگی گفتم اکا جون خیال کردم اکا اینترنت زیادت نور برومدگی گفتم اکا جون تمام اکای بحریدون خوش آمدی تمام توقیات اکای همینجور من گفتم تو زیادت یا تلفن یا کال برومدگی خفایل کردم نبرومدگی اکا جون ما او میگن شروع نار بریم تو توانی دوستان رو گم کن چی دکتر وقت دادی بخدا اکا نخوندم بود بخدا قسم نخوندم بود اکای سوال مرود اکای همینجور خیلی دیدم همین زایدستم چند قیمت او زیوخمی گفتی گفت صاحبی کنار اکا خیلی اکای همینجور جون اکای همینجور جون صاحبی کنار اکا خیلی چی بود الو добра о здоров брат мой как у вас дела брат мой что ты брат мой где ты брат мой я здесь брат جان Ayakami çoğuna. الو Şakam kafagi, şakto karagi. Salam aleyküm akajono. Ya o ya tov memunin. Akajono hamar kamu bozi kadeste akajono. Yak da se şu. Ya kov varay. Dupa. Joey. Ya damak akajono. Prastoya ya akajono. Prastoya. O da akajono. Minus ne? Ya lahza akajono ya lahza. Ya lahza.
акаҷоно простой бошад рақами 7 мерем шерпаланго рақами 7 20 рақами 4 рақами 5 хоки хунук 11 рақами 6 шерпаланго оли ма ко ҳисоб китоб накардам ягон чи худаш меам мегӯям рақами 4 31 рақами 5 рақами 5 шерпаланго хоки хунук 10 рақами 7 рақами 6 саломат боша акаи Сатормурод саломат боша акаҷон 33 рақами 1 рақами 2 саломат боша ака рақами 2 20 рақами 3 акаҷоно рақами 3 20 акаҷоно бурди рақами 1 ба 33 зада акара ош мегем рақами 1 ба 33 рақами 1 ба 33 зада акара ош мегем рақами 2 мерем шерпаланго зинда боше акаи эҳсони бохтарӣ хита ака ганда приколиш гирифтестӣ акаи Сатормурод хита ганда приколиш гирифтестӣ ака ганда акаи шух буда акаҷон як канал мекушоем чиста канали хандинкамон ака ҳардиш хитона давуҷа файрод мекунем шерпаланго гаптон надорум шерпаланго гаптон надорум ака шухиҳои гизала мекунӣ гаптон надорум акаи эҳсони бохтарӣ якум номи хита менависум шерпаланг да анамо канал якум номи хита ба имзоҳо ба аризо ба ҳамаи чи шерпаланг ака аминҷон ёра ака чиста кловно мегем ака ё меган механдем и ако чиста довар шиштаган давуҷа акаҷон довар шиштаган қабул мекунад ку ки чӣ гап мегӯяд и ако ҳози акаҷоно рақами 2 мерем шерпаланго рақами 1 зада рақами 2 мерем шерпаланго ҳама қасам менависем ки ки рақами чанда яко менависем ки ки рақами чанда шерпаланго ака мо тура нагуфтем ки ту сум надорӣ акаҷон мо хита нагуфтем ки сум надорӣ шерпаланг 6 ака парто акаҷон ҳози инҷа да ман менависум ки мақсад ӯ ака неста чӣ хеле ака минуза нарава рақами 1 акаҷоно ҳози як лаҳза месем мақсад инҷа ҳама чи ҳисоб-китоб дора шид ака акаҷоно биге як бор рақамо ки айка акаҷоно биге ки чандай ки чанд не шерпаланго рақами 1 ба 31 7 акай дале рақами 7 200 дошти акаҷон ӯ контами акадаги бидем рақами 7 акай далера 100 шудаги буд ҳоли инаи конша минус менем оо мешава 345 акаи эҳсони бохтарӣ 500 дошти ака ӯ конта минус мекунем 200 мемона акаҷон инаи конта минус мекунем 100 ракета мекунӣ акаҷон 100 ракета мекунӣ шерпаланг 100 ракета мекунӣ акаи амин рақами 1 ба 31 зад ҳози фаҳмидӣ рақами 1 ба 31 зад ака имонҷон омаду шебача ина ҳози кани заряни кима ай бела заряни кима ку чӣ гирифт кайф мекунам успеда мекунем
Ne akay son muhtara u karad minus kadagi bitiyor ne? O Oho. khesiku. Ne? Ne? Oho ama mümkün değil. Khaga ne? Yani. Kizad o zaman Parsan kesin. dura. Ay ma kesin kizad. Kaçlar bu? Sivya. Biyo ki yakam ya. O. O. Evet şey. Ya bu Hey. rastıyor. O. Ey ne akara bu? Aka ilhonco ya mütak şey başa ben av korumu çok ha. Ne akara pansa doş minus kadi rastın. Hı? Ne ama hiç henüz ne kadar bu kesin. Khesi. Kart ma kesin kartı şurada gibi diyor ne? Ma şuridim ay sarkaşdım rakam Minus kadar yazza. girer müzik. Disa diyor ona. De salmon ya konuşay so mekini famedi. Hı hı rastıyor. Ana inca bakıyor. Tamam kayıp. Ne aka hafça. Aka dalir zadak. Ne o? Hami kizad ma bu tamam. Rakam ya. Kod hiç okto kari. Ona öyle mi ya? Kay muhtari az se rakam dorungu minus. Benim aşağı. Au me şey falango. Şöyle na. Aka amin. Aka Suad Murod hamca da akacağım. Aka Suad Murod. Köşe de Suad Murod. Aka jo şey falan akşam da akacağım ya. Aka yak minuta. Oxuram bozi ma varaz adım oli akura rakam yak boza. Tamam oli akacağım. Fahmid oxuram varaya akayı. Rakami 6 sana بود. Menin. Akacağım. Aka ehson. ما با دیوای ایسون نکنه بودم اکا ایسون 3 4 5 اختر خیسن و 500 داشت مینوس کرده 200 میموندن آنها با مینوس میکنی سال دیگه خرجا بشن اکا ایسون جو شیفالان سال دیگه رکت هم میکنی اکای دلیل شیفالان رقم 7 اختر دو پافتور اکا امیجون دیا پافتور بکنه اکا امیجون اکا سال موجود یک متک میستیم روسون بله اکا ایسون جو سال دیگه رکت اکا جون Tamam بریم. اکای دله شیر پلان. او اوشدگی اکاجون. او اوشدگی میریم دارچی. اکای بحردین. پاس کرده رقم یکا. اکای تاج رقم 6. اکاجون رقم زد. انا فکر چنده بلم جا. بسم الله ویدیو خفا کن چند کس درآمدگی بود. رقم 2 ندارم بود. رقم bu چند ندارم بود. بدن یک minut میخواد کو این میشه ها اکای سه فهم یافتم تون نه ایوان نیست tamam اکا جون شپا اکا سوال موجود میتونم اما از من پاپاس اکا علی جون یک minut اکا ولی جون یک minut فکرام ندارم هفت ندارم بود tamam اکا جون هفت ندارم تا یک میشنم بوالک یک minut میخواد کوش کلاگیر دوش میکنم با نمیخواد اکا الهام یک minut شه بچه‌ام پول تمام پارتو هفت ندارم بود значит سه رقم درآمدگی بود то есть در رقمشان در رقم دا بودی 5 سه رقم درآمدگی بود به سه رقم دا بودی که درآمده باشه 1200 روبل دیگه بود 1100 خطی و کنه اکای تاج پامیر گوش کاکا جون سلام علیکم تریکاتیجی نولد درصد اکا 100 قرضو بودی 1200 1100 بود اکا خودت کردیم 1000 این خودت ختم میشه 900 روبل گرد میشه بچا بریم رقمی اکا امین جون شیرپالان رقمی 2 اکا جون رکت اکا جون اکا احسان شیر بچه رکت اکا بله تمام توقع اکا جون 900 مونگه وقتتون دارد بود اکا جونو اکا سواد مرود رقم یک خولی های اکا سواد مرود 1 2 3 4 5 6 رقم یک مون خولی های شیرپالانگو شیروی نه رقم یک مون خولی های بریم اکا جون نه اومد و خیست بود اکا جون همه درم پول تمام پارتو شیر بچه یکم مرده تارساگی بود اکا جون همین دو اجون خیست مخاکا برای همین دیر شده است شیرپالانگ همین تاگ میتونم پول همین پارتو بچه مون نمیگیریم اکای دلیل
акай дале хеле рақами 7 шербача дале рақами 7 акаҷон. Акай Эҳсонҷон медонам бозиам вақте ка ман хестам ай бимаши шербача ман бояд нахезам ай ҷомонашо бораво хестам. Акай Эҳсон бояд 100 рубл дига хеле ракета кини шербача 100 рубл дига ракини акаҷон. Ака партофтум буд ака. Оли ҳозир холӣ ҳастай. Акай далер ой акаҷон. Акай далер хи ҳама ой ракета намекунад чӣ хел бикафонум. Акай Эҳсон шерпаран бояд 100 дига хеле партои акаҷони ман бояд 100 дига партои чӣ кафон шер мекунам. Кафон шерам мекунам охи 100 рубл шер. Озо охи боҷа акай далер шербача рақами 7 айхта ошдаги шербача 200 рубл кади дукон рафт. Бахудо прикинь ами 2 минута ки аҷон мехез ко эфир мемира бахудо. Акай далер рақами 7 шербача. Акай Суадмурод ҳаминҷода шербача. Шерпаланго шерпаланго шерпаланго. О акай Суадмурод рақами 1 мохола бутумуд шербача. Ду конш акай далер ҷон. Дiyum konuş merhaba Rost megi. Hadi var diyum konu. Akay sual mevcut rakam ya khuli ay. Tamam. Akay sual mevcut rakam ya kaşe bacha dodum ta. Tamam fahmedim. Bale. Akay amin jon rakam 2 akajon khtam raket am kişir bacha. Akay sual mevcut şerinar rakam ya akajon raket kişir bacha. Merin dalşi. Akay amin jon şerpalan rakam 2 akajon khtam raket am kişir ko banım ne kanal da gel. Ne yani oxiromur bu partayı ta. Rost şudayım. Tamam yak konu akay ve amirjon belan şerbaça yak var memnunum aynen. O akay Suadmurod 900 rubl 800 diga şerbaça memuna. Menen şeroyda akay mesela o şava rakam yak zabda ve rakam demeri. Rakam 2 au 12. Rakam 3 31. Rakam 4 şerpalango 20. Rakam 5 21. Rakam 6 20. Rakam 7 20. Hazor raketa karakan 900 mont. Akay Suadmurod 1000. Rakam yak akay Suadmurod boşa. Hiçi bisiyar. Bad nemadı. Aka bu rakam ise o şamega rakam 4 meri. Akay amijon şerpalan paltora akajoni ma. Au dar pominu şerpalango. Bale am ta fikrin. Au nar pominu ha paltora pozi. Akay amijon şerpalan şoma da rakam satka umedum ki aga baylaşa. Akay Suadmurod rakam 2 mokholiya. Akay Suadmurod rakam 2 ramegi. Akay dale hana akay dale rakı. Akay dale şerbaça rakami pastori. Au yakdı. Tamam yakdı akay Suadmurod. Akay dale rakami hamjeda akajon. Ben şerpalango. Namersin bu zaman namersin. Akay amijon şoma şerbaça. Ben şerina. Akay dale hamjeda akajon. Seda rakam 4 şerpalango. Nar kombinu şöyle nar kombinu. Au gula da o ta kadem kafona sar kadem berim. Akajona rakami kholi 7 dolar odamoy bozingar. Akay Ehson şerpalan memuna desadi o akay dale hamija dai. Akay taş şerpalan memuna 800 rubl digar. Akay amin buroma akay Suadmurod 2 yak agisa akay memuna 700 rubl digar. Yani işte 600 rubl digar. تویز یا خود نارفتم نکن
Akajon 700 rubl دیگر مرکز شد مراجعون 700 rubl دو کارت رو واردی aynı sağ 700 دیگر Akajonو شیر پلنگو شیروی نار رقم 7 مخوری ای اکا عزیز خودم رو کن اکا دلیل بعد وقتی میگم اون جواب نمیدم تا کار میکنم تمام رقم 7 نزید و خون موبایل شیر پلنگ بیا رقم رو بکشم اکا تاشفامی تو رقم 7 تا بگید اکا تاشفامی دادم اکا تاشفامی مون 600 700 روبل دیگر بده شیر پلنگو رقم 4 او 11 رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 شیر پلنگو 11 رقم 7 رقم 7 شروع 20 رقم 1 رقم 1 اکای مو 10 yani جای کوبا خیلی بدای جای ما باردشون کی باید بدای نه یک از خطی کنم که اینجا 11 محصول میکنم سفارشی بود رقم 3 خیلی کنم آدمو اینجا باردشون بود یه نشون بکشی خیلی لیست خونده کنم داد تلویزیون کو تمام اکادیونو شفالانگو هم آخرش شما شروع نارکی سو میکنم فکر ofis پرشون تا 20 10 های بازی میگیریم 11 های بازی میگیریم 20 میمونیم چی بچه این واراشی چی 11 های بازی میگیریم 11 های بازی میگیریم 11 های بازی میگیریم شفالانگو واراشی 300 اکای زیومدینجو رقم دو رفت دکی جوی و خاک حجم میکنند نمیوان شفالانگو انا که واراشی شفالانگو وارا درو مرحمت وارا میدوریم شروع نا واراش رقمی 7 رقمی 3 اکوی وارا درو مرحمت اکاجونو او شرپلانگو وارا میدوره نه تو شروع نا هوا کساخ شما شرپلانگو شروع نا وارا اکای سو 5 وارا son 5 درو واردا اکای زیومدین دو وارا دو soyib doroz küçüve ki akay saat muro dura davara nemi dura şebaça akay saat muro au vara pas tamam akay ziyomidin rakami 2 5 ya şaş çok ulan ya şaş çok 2 5 ya şaş çok ulan akoy vara 2 rakami ya şaş şol mukholi şey parango au rakami ya şaş şol mukholi او نار کومی شیر پلنگا خوشان شیروی نار میل دارش باشی اکاجون نور رقم 1 6 4 مون دوباره خولیه رقم 1 6 4 مون دوباره خولیه بین شیر پلنگا هر کی ما رو یو ما هم داره هر کدوم شاید روز اون رو یو کنید بله میکنم اینجا شروع کنیم بچه‌ها بین شیروی نار اکای زومینجو رقم کلان شیر بچه‌ها رقم 7 3 مرا کلا رقم 7 شان رقم شون دیگه رقم یک میریم یک دوباره مثل رقمی 2 میشه پلنگو 2 میشه پلنگو او میگه شروع نه رقمی 7 خشن اکنون نشون دیگه правильно میریم اکنون رقمی 2 3 دوباره یای 5 دوباره یای 7 دوباره یای او نه تو میشه پلنگو شروع نه هم اکنون 1 2 3 4 5 6 7 8 9 میشه پلنگو انا که میریم اکای احسان اکاجون ما 100 دیگر حرکت میکنی شیر بچه‌ها 100 دیگر حرکت میکنی میریم اکای تاشفامی اجداد میکنی 3 6 اکای تاشفامی که حرکت کرد 1000 روبل بگیرش میشه ای استغفرالله دو دام رو vardı 1200 var 1000 روبل بگیرش میشه اکای زیومدین جون پلا حرکت نکرد اکای زیومدین همه اکای اجداد که پلا پارت کرد اکای سوختان 100 دیگه باید پارت بشه بچه‌ها او شروع نه که سخت شما شیر پلنگو گلا داو تا مدا ورازو رقم 7 تمام اکای ساعت برو و چخلی مدا ورای رقم 7 بله اکای تاشفامی جو رقم 7 اکثر فهم میشه بچه‌ها اکای زیومدین جو شیر بچه‌ها اکای زیومدین کافون شیر نگیریم جدا شرکت میکنه تمام
Ой, бе, акаям ту, акаям парта оқиди рақам ромадаги, акаям эҳсон, гӯш нафҳам, то мо хапам ақли худам мутода мешавам. Ай, бахудо, босу ту минуте ки айдом хестам шевача бахудо. Акай зиёмидина пулуш омад, ошидем шевача. Мере широи на 1000 бур вигӯш, ай рақами 5 мекшум. Тоис астағфируллоҳ. Олбе. Ҳафт хиша нишон додаги ай. Ай рақами 1 мекшум, ай рақами 2 шепаланго. Рақами 2 шепаланго ау 20. Рақами 3. Рақами 3 шепаланго ау 11. Рақами 5. Рақами 5 шепаланго 11. Рақами 7. Рақами 7 айда бикаш. Рақами 7 ҳамон кашидаги ман ҳамон кагем. Рақами 7 шепаланго ау 12. Акаҷоно бу рақами 7 ака ошамагем ба 12 миллиони ҳам ашкар. Мондаи каратое ки буд ин 8 шепаланго мере дарси бош. Айда кашадам, айда хушадам. Ош тоша шепаланго мере шепаланго дар боши. Ака эҳсон шепалан рақамот пафторай 1000 буд бигшуд. Эй нарком бин шепаланго нарком бин. Акаҷоно шепаланго рақамот пафторай ака эҳсон мере шепаланго дарси боши. Газават. Мере шерида 220 буд. 210 буд. Ёне чизан ҳестам акалмарам. Бе ки вақтам 220 буд шер бачо. Рақами 7 шепаланго. Эҳо 220 буд. 20. Акаҷоно бу рақами 2 акар ошамагем акаи ки буд? Акаи зиёмидин шербача ошамагем. Акай зиёмидин шери на ош шава далубой бара медура мезани мерай. Бале рақами 2 шепаланго 20. Нарид бинувака нарид бинум бозади ака се бара дурума се бара зада афеси. Ман нафаҳмидам чӣ гап шуд. Бале шепаланго рақами 2 зан рақами соне ау мегем шери на акай соат мурод охмад кана гуфтам ки бой рақами 2 сабуд ро мезана гуфти не намезана. Мере шери на ау Акай эҳсон пафтори шербача. Акай эҳсон. Тамом акаҷони ман ракета мекунем мерем. Ака 400 дига қарзе бо 300 ракета накунем ки 200 сфайли шикунем. Акай эҳсон шербача ракета ки акай та шерпалан мемона. Ду рақам дори 500 дигар. Акай соатмуро шерпалан мемона 500 рубли дигар. Ау мере шерпаланго. Акай эҳсон 3 рақам дора. Акай зиёмидинҷон оши чашепалан 1000 дига зади акай зиёмидин аки дар инҷа меиси бозӣ мекунӣ. Нартон бинум шерпаланго нартон бинум. Акай зиёмидин шерпалан ош шавата. И акай зиёмидин дар инҷа неста чи? Акай эҳсонҷон ракетаки бозимон му ҳич кана монда намекунам. Ҳамин ба худо ман телефон чафаҳмидум ки 5 минуте ки аҷо бихезӣ هیچ کانال نمی‌مونه چرا؟ акаҷон хиду зади шербача акай зиёмидин шерпаланг 1000 дига да дасти ман дори шери на 1000 да дасти ман шербача дори. акай зиёмидин ҳоли бесо рақамо хоҳиша ака будури қабиҷан хатимон акай эҳсон кушуд. акай эҳсон 300 дига мемона шербача пулудон 300 дига мемона мешофи 300 дошти. акай эҳсонҷон шидем. Ай рақами 2 зад рақами 3 мера шерпаланго. Рақами 3. Рақами 3 шерпаланго ау 22. Рақами 4. Рақами 4 ау 11. Рақами 5. Рақами 5 20. Ау буген шерпаланго. Рақами 6 12. Рақами 7. Рақами 7 шерпаланго 22. Рақами 1. Рақами 1 шерпаланго 10. Рақами 2. Рақами 2 шерпаланго 20. Акҳо 22 бо вараши шерпаланго. Вара дуроҳо марҳамат вара медонем шерои на. Акаҷоно ойбек курсада мисинлар. Ойбек брат, извини мы узбекский не понимаем. Давай по-братски, ты можешь по-русски напиши.
شیرپلنگو ورا شد ورا درو ورا اکای زیومیدی ورا اکو ورا رقمی 7 رقمی 3 کارت 7 بخش نشون دو نشون داد aydı kaçta bunu ayse yukarı sen nişon da çon beri şaş vara akaz yomidin nege ki şaş da vara akoy vara duro hiç kadiga name dura şey parango hiç kana dura mise kazama kaşın buzan kadmış o şava şaş vurmadı o şava kat bedana böyle şey parango au güller da o tarkadı kafon sağ kadı böyle şey parango da boşti akadyono hiç kada vara name dura şey parango bir parça kanal kafon kanal imora il malakla çi نکن نه تمام آخرش ساعت نوجوان ده باشه تمام کبرا کنیم تمام سه شش دمه کشیم ویز نه پاکوژی پاشون کافا ویز نه پاکوژی کاک ویز نه پاکوژی میکنیم برامو او شونشه پلنگو اکل اولبک ما نفهمیدیم که ترما درستی شونه سرنگ انگلیسی ما بله شیپلنگو او میگیم چه دار یکمی چور باید برم چور خوله شش برم شیپلنگو شش هفت سه شش هفت سه شش هفت سه یک دو سه چور پنج شش هفت هشت نه ده یازده دوازده او شیپلنگو میریم او میگه کسی بزن 800 بود اکی پولی کامل اکای دیومدی داداش من 700 بود جمعه شه بچه میری بله شیپلنگو رقمی شش رقمی شش شیپلنگو رقمی شش 21 اکا بو رقمی سه مونده کارتون نه شیپلنگو من درس باشه رقمی 4 او شاکت میذاره شیپلنگو او میگه 800 بود موبایل بود پولی کامل بود بله شروع نه هر کی ما رو یاد کرد از اون روز مخدور بود تو توانی دوستان رو گم نکن نکن بینومه او شاکه ایسا میگه او شاباله چی شد یکی تشمه افش کفایه چی رقمی 3000 اکجانی ما رقمی 3 والا رزا او برای جادوفه او رقمی 2 دلار بود دیدو رقمی 3000 بله شیپلنگو او شیپلنگو من داشت گوشه نکن شروع نکن بینو گل دا او تا کردن کفون سر کردن گل دا بوله بود توی دور تو تونی ساشا چیکار کرد بله شروع نه هر کی ما رو یاد کاش باید ما خدا ما روز او رو یاد کنیم نکن بینو شیپلنگو بله شروع نه او میگه شیپلنگو رقمی 3000 رقمی 4 میلی نکن بینو شیپلنگو هولی اکای زیومیدی جون یک منو نرسیم کو اگه اکادیون اگه کس کارتوش اگه توش پاس میکنه شیپلنگو اگه کس کارتوش پاس نه هم پر درجا اکا ایسون 1000 ویگش و 700 ویگش 500 دیگه میمونه اکای تشمامی شیپلنگ 7 6 اختای 7 چند رومان چسبی اولی 10 رومان 11 رومان اکای تا شیپلنگ میمونه او دوفاش 12 رومان اگه به دواره کشی 12 رومان بز 20 زد با وارش رقمی 3000 او اکای رمضان شما اکای تشمامی میمونه 300 دیگه شه بچا اکای ساعت مرو شیپلنگ میمونه 300 دیگه اکجانی ما یا اکای اگه مورا میذاشی رقمی 4 اکای رمضان شما رقمی 4 شیپلنگو 11 رقمی 5 شیپلنگو او سه تا بابوس گرمی نارد بینم رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 22 اکادیومو برای جزیره کدگی نیمی انسان اکا بسته تکرار داره او شامگه میره داشت روشن رقمی 6 شکایی انسان سه رقم دارم اکای رمضان جون حال جون خلی نشد شیرماشان جون خلیش اکادیوم رقم دیده شیردن او نکن بینو شیپلنگو من داشت باشی گل دا او تا کردن کپون ساکن شیپلنگو من شروع دار من شیپلنگو او گل دا بوله افت خوش بخت شد گل دا بوله افتمان رحمت خجو گل دا بوله افتمان میپرن تاک و شانسون دور مکان 700 دور دیگه کردیم ویدیو شیپلنگ شد 700 دور درست بدوی 20 جو خالی بشه باز میکنیم کندر خالی نکنیم شیپلنگو
بریم او گلا دا او تا کنید کپون تا کنید شیر پلنگو هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود نرکن شیر پلنگو نرکن بینم گلی کتاگی دستانه که کتاگی بایی گلی داداگی دستانه که کتاگی بریم شیر پلنگو رقمی 5 رقمی 6 بریم نرکن بینم هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود توانی دوستان رو گم کن دوستانی مهربان رو گم مکن بریم اکجانه با اکای سون 800 روبل نمونه اکای تاشپامی شیپلان 100 روبل دیگر نمونه اکای ساعت برو شیپلان یکم و یکم نمازد نمونه 100 روبل دیگر شه در اکان سختی رقمی 5 رقمی 6 بریم رقمی 6 شیپلان گو او 22 6 کرد رقمی 7 او 10 رقمی 1 خاکی خنک 11 رقمی 2 اکای ساعت مرود مون رقمی 2 روشا شیپلان گو 20 همین روز 2 ندوده سر رقمی 3 11 رقمی 4 شیپلانگو 11 رقمی 5 شیپلانگو او 10 اکادونو بو رقمی 6 اکاد او شما بگیم بعد 22 زد بریم رقمی 1 او نه کومبینو شیپلانگو نه کومبینو گلا دا او تا کردن کپون سر کنه شیپلانگو هم رقص شون شری نه هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود توانی دوستان رو گم مکن اکای جمدی جان میگو گفتم خالی میشم اکای ساعت مرو جان شیپلان هر رقمات پاسپورت پاس اکای جمدی جان اکای ساعت مرو جان شیپلان او خیران کنگی تمام میبرو تمام اکای او خیران کنگی میبروی تمام گام نیست رقم چند رقم میشه فکر کنم نه او اکای ساعت مرو جان پول دوم شیپچای نار بینم تمام اکای تاشپامی کیجو میگه بازی کو فشاری نه بازی تا زن اکا تو او نکنم جواب بده میشه بچا بله شروع نه در ورسه تصمیمش بکنیم بله شروع پلنگ رقمی 6 زد رقمی 7 بله شروع نه او شما نه کنیم شروع پلنگو گل دا او تا کردیم کپون اثر کنیم شروع نه گل نواره بون توی دورا تا توانی دوستان گم کنیم بله اکای احسان جو شروع پلنگ میمونه پانسال میگه اکای تاش شروع پلنگ میمونه نادر رقم دوری 500 روبل دیگر اکای ساعت مرو شیپلان او شدم اکجون مکشون شیپلان گو رقمی 7 رقمی 7 تمام اکجون رقمی 7 12 جاوز اکجون رقمی اکای ساعت مرو او 11 رقمی 2 او 21 رقمی 3 20 رقمی 4 او 10 رقمی 5 11 رقمی 6 شیپلان گو 20 اکجون بول رقمی بافکن بیای رقمی 2 21 20 10 11 توری بو رقمی 2 اکر او شنگاکای تاکای سوال موجود شیپلان او بگیم نه اکای تاشپامی جون شیپلان پاستوریو پاس اکای ما پاس ما تمام اکر 500 بود در واتساپ نیست اکای هستم یو دادا سویستا بگم می دو شیدا بله شیپلان گو او نه تو اکای زیومیدین ده همجایی اکای زیومیدین همجا دایی او ای سکای سوال نور داره نمیشه بچا اکای زیومیدی شیپلان ده همجا اکجان او رقمی 7 6 خوری هر شب دو تا نار بین شیپلان گو بین درس باشه او اکای پاریز شوکا اکجان اکای زیومیدین یا رقم بگی اکای یا رقم نشه اکای پاریز بتیم اکای زیومیدین جون یا رقم شبیه یا رقم اکای پاریز بتیم یا اکای بودی که خطر شش اکای زیومیدین جون شفاس نمیشه بچا شش تمام اکای پاریز جون بحری من چی اکای بحری جون خرید چی اکجان نفهمید اکجان رقمی 2 رقمی 3 اکای بحری جون گفت شه بچا نفهمید بازی میکنه اکجان ما شیپلان بازی میکنه اکجان او نار کنین شیپلان گو نار کنین بریم اکای پرویز او اکجان داو شبیه جو خلیش اکجان متا اکای پرویز رقمی 7 بگیری اکای احسان شیپلان 200 نمونه اکای تاج شیپلان بازی برو ما در جوش اکای زیومیدین میرسون اکای زیومیدین رقمی 6 گیری سای میمونه شکمون 500 700 و 600 روبل دیگه اکای ساعت مرو شیپلان
kartal زد 400 روبل دیگر بریم. اکای پرویز پاکای پرویجو رقم 7 مخولی هم بگیری شکا افیروشو گانده خفای تاجیکستان در اکای پرویز باش کنم. اکای پرویز هفتم بگی تمام خیمه که جامعه هفتم در اکای جمعه میتون اکای دلی با جواب داد میمونه 500 روبل دیگرش بله شیرپالانگو رقم 3 رقم 3 اکای با اینجا باز رقم 3 شیرپالانگو 11 رقم 4 او 20 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 شیرپالانگو 20 رقم 7 رقم 7 شیرپالانگو 20 رقم 1 رقم 1 شیرپالانگو 11 رقم 2 او 12 اکا بول رقم نیمه اکای بافکن 5 بابا 26 شدی 11 20 20 10 ولی رقم 5 با 23 اوش همگه و رقم 6 بریم اوش شیرپالان اکای کی بود او نار تومن شیروی نار تومنون دلا دا او تاکن کپون از تاکن شیرپالان گو بره شیروی نار همه سات میدن اکای زیومید اینجا میگش خاستوزل دا بوله افهمات نپورنه تک شیرپالان گو او سری پاوارو نار تومنون گلی کتاگی ای دودم شایا زنجیر پیشتفشه پیشنه یا اکای زیومید نه دو زمان گفت تو 7 زد که دیدم که 20 نیست درو نیست بره شیرپالانگو او شیرپالانگو بریم در تومن شیرپالانگو اون گازاوات ساخن شیرپالانگو گازاوات میکن شیروی دار اکای واحدیجو چوکا شیرپالان خود گیر شیروی دار رقم 15 رقم 6 بره شیرپالانگو او ای نار تومن شیروی دار گلا دا او تا کدیم کپون از تا کدیم اوتاونی دوستان و گون پلان ای بودی برومات اکای ساعت برو شیرپالانگ میمونه اکای جمجی میگم ای بودی برومات خی اکای دین شیرپالانگ 7 6 8 500 شون 300 روبل دیگه شه بچا اکای ساعت برو شیرپالانگ میمونه تا ای بلا ما اکای سونجو به صوت کنه کجا خطا اکای ساعت برو 200 دیگه میمونه شه 400 2 تا کجا 200 دیگه میمونه شه نه می اکای سونجو شیرپالانگ انا 200 2 تا کجا کارتا زد میشه 800 500 دیگه میمونه شه بچا اکای سونجو 500 دیگه دوری بره شیرپالانگو رقم 6 رقم 6 شده او رقم 7 ما چانسون دور مکا اکای زیومید اینجا اون دیون خود رفته سه کجا نیما 300 دیگه نمونه رقم 7 شیرپالانگو 21 رقم 1 شیرپالانگو او 20 رقم 2 اکای ساعت مو دیمو او 22 بعد نه رقم 3 شیرپالانگو 20 رقم 4 شیروینا او 20 رقم 5 شیرپالانگو او 22 اکا با وارا شد اکا وارا مرحمت وارا میدونه یگون کازا وارا میدونه یا اکا یگون کاز وارا میدونه شیرپالانگو 300 وارا درو یگون کاز وارا میدونه شیرپالانگو او بگم بریم شش وارا تمام یا شش دوما تمام اقرب 3 و 6 چوش ما هیچ نفر گفت این نیکش اقرب 3 و 6 میشه 3 و 7 شیرپالانگو اکای اقرب دواره 3 و 7 میگیره شه بچا اوی اول ما کو سوی باشه پرسیم ببین شیروی نه وارا کدا شیرپالانگو شیروی نه وارا کدا رقمی 3 و رقمی 2 و رقمی 5 اکای احسان 3 درو وارد اکای احسان رقمی 3 اکای زیومدین رقمی 6 6 دواره درو وارگا سوی باش اکا جونو 3 6 دواره سوی باش دوارگای 7 1 4 خولیای 4 7 اکای اقرا 4 7 دواره بدونه شه بچا 300 روبلی ای اکای اقرا 4 7 دواره 300 روبلی بدونی او بگی 4 7 اکای اقرا شه بچا اکای به رقمی یک مخولی مو شیرپالانگو
акаҷоно рақами як мухолимон акаҷон дар ин акаи соатмо як каме гирифта дар ин нору ракета кенешер бачао тамом акаи соатмо як айхел шер бача ау меге мери дарши нартон минушер парангон гила да об сар кардем капон капона сар кардем рақами 2 5 шонага нишонага рақами се мери ау нартон минушер парангон акаҷонои ма ракета мекенешер парангон нартон минун гили каги дастамаки катаги май ноз калашмат ау нартон минушер хушомада шер парангон хушомаде ака хушомада шер парангон ау гил дар болои автомат мепарад так шер парангон мере шерои на гила додем ба ҳавас дега ма ошиқи дигар кас ау май наред бину кате ошиқ шуда рафте намади каде рафте мере шерои на нартон шер парангон нартон минун мере шерои на рақами се мерам ҳама картоя гирифтам шер бачаҳо рақами се мерам ош шавкас мезанам 1800 рубл шер парангон ҳар ки моро ёд кард аз умрш бархурдор буд тавони дӯстону гумакун мерем акаҷон карта ба номи ҷовидон мебарем 60 дада карта акаҷони ма ба номи ҷовидон акаи ақаб ба номи ҷовидон 929 сета 160 мере шер парангон шерои ҳама каса хушомада шерои на мере шер парангон ау нартон минушер парангон нартон минушерои на мерем акаҷоно ака бараш 25 акаи эҳсон рақами 3 шер паранг мемона акаҷони ма 200 дигар шер паранг акаи зиёмиддин рақами 6 акаҷон оо шидин шер паранг акаи ақаб ракетака акаи соатмурод рақами 1 акаҷони ма 100 дигар ракета мекунед бача ба фикрам пули ака давно омадагия акаи соатмурод шер бача пули домадагия оо шидем акаи ақрабҷон 600 домад акаҷон оо шидем шерои нар мерем кас мезан о шава бурга акаи эҳсон 200 мемона акаи зиёмиддин шер паранг оо меша акаи ақаб оо меша акаи соатмурод оо мешем 1 2 3 4 5 6 мере шер паранго акаҷодури акаи парвиҷон шер паранг ҷон холиши эфир хафоя пешай намефаҳмум гапота гапои барахида мере шер паранго ау мегем шерои на ау мегем мерем дарши боши каси моро ёд кард мо ақл дорем ки ӯро ёд кунем мегем рақами се мекушом рақами се шер паранго рақами се ау акаи соатмо 16 16 ака дига қатии 31 агар ягон 32 набуроя окей рақами 4 21 рақами 5 ау 11 рақами 6 12 рақами 7 10 20 рақами 1 шер паранго 10 рақами 2 шер паранго 21 ҳамиш сиёҳ мешид зуд мешид акаҷоно бу рақами се ака ба 31 о шаш шер паранго ау мен даши боши нартон минун шер паранго нартон минун ау акаҷонои пафтор менесем пафтор акаи зиёмиддинҷон шер паранг пафтори акаҷонои ма акаи соатмуродҷон пафтори акои пафтор шер паранг пафтор менесем шерои нар ау нартон минун хушомада шер паранго хушомадем мерем дашти шер паранго акаи соатмурод мегам пафтор так канса қатил дубоиш тамом акаи зиёмиддинҷон шер баша 7-6 пафторай ау ака баша ракетакида мерем шерои нар тамом 1000 ракета мекунем шер паранг мерем ау нард бинем шерои нар ҳар ки моро ёд кард аз умрш бархурдор буд акаи зиёмиддинҷон шер баша пафтори акаи зиёмиддин акаи соатмурод 200 акаҷон омадааст акаҷоно чӣ занг мезанӣ шер паранго пласоя намебардум акаҷони ма рақами 3 зада рақами 4 меша шер паранго ау нартон минун шерои нар нартон минун ҳама каса хушомадем шер паранго
گلا او تاکره کفون تاکره اکای احسان شیپالان میمونه تا 1000 تا حرکت کنیم 800,000 700 دیگه در جمع اونا حرکت میکنیم از پولتا اکای زیومیدین اکای سالمو او اشدیم اکای زیومیدین شیپالان پافتوری اکاجون اکای زیومیدین شیباچا پافتوری او اکای زیومیدین حرکت کشیر بچا اکای زیومیدین حرکت کشیر بچا تمام شش بشه حرکت کن اکای اقرب در همینجا شیر بچا تمام اکاجو حرکت کن اکای اقرب در همینجا شیر نه اکای پرویز تمام اکای زیومیدین جو حرکت کن شیر پالان بریم اکای زیومیدین جو حرکت میکنه شیر پالان حرکت میکنه اکای سالون او اوشی اکای زیومیدین حرکت میکنه اکای انسان او اوشی شیر ای 700 دیگه دست ما شیر پالان بریم اکای زیومیدین فهمیدین پافتور شیر پالان حرکت کن او اوشی دیگه اکاجون نر تومینو شیر پالانگو نر تومینو خشومانی شیروی نه زنده باشه شیر پالانگو رحمت در کنار بازی میکنیم اکاجون زیومیدینی و شیر پالانگ رکت اکل اکاجون تمام جات میشه بچه سماندار اکم بازی درسته همین بازی درسته اکای سماندار جون اکل درستی شروع است که پولش همین حلوای پولش حرام های کیمور اکاجون بازی ساعت فوز درسته دتای کمی اکاجون به یگم شکه هم همه دونه بازی که میکنه دتای کمی فکر کردن میشه اکای پرویز تو افریت خفا شیر بچه ما کامنت را خوندم جواب دادم گفتی که جای خوری داری گفتم اکاجون اونجا خوریش فرار کردم نبودی نویسی و برو ما رفتی چون افریت اینترنت تون سوست شیر بچه اکای زیومیدی رکت اکا او شدیم میدن شیر پلنگو کدوم مثلا او شواشره نه رقم سه رقم چور رقم چور اکاجون odam نیست شیر پلنگو odam نیست رقم چور 20 odam ابیتا هم کور داره رقم 5 10 رقم 7 رقم 7 شیر پلنگو 22 رقم 1 رقم 1 شیر پلنگو 21 رقم 2 رقم 2 شیر پلنگو 11 رقم 3 رقم 3 شیر پلنگو خوکی خنه اکاجون بو رقم 5 رقم با 31 او شماگه بین داشت باشه رقم 6 اکوی پافتور میرسه پافتور یا پاس اکاجونو ما او شیر پلنگو میرسه پافتور یا پاس این نار تومین شیره نه هم اکسا شما گل دا بولوی بوم توسا اونی دوستان رو بومت این نار تومینم پولی پاس تا اکای سوال ماجو خوشان شیر بچه بگه بودرو اکای بگه بودی فرماش بعد سوالی 8 یا 7 اوز شیر بچه ابی تا هیچ کنه سمیره شیر پلنگو دارشی اکای سونجو پافتوری شیر پلنگو اکای پرویز او اکای زیونی پافتور بدار اکای سو پافتور او اوکی او برا تمام شیر پلنگو رقمی 7 6 مخوله شیروی نه رقمی 7 6 مخوله شیر پلنگو به 7 6 میگفتی بخشی شیروی نه رقمی 1 2 مخوله شیر پلنگو 5 داد رقم 6 بی شیر پلنگو 2 1 خولی داره آدم بوزینگار اینو میگن اوچش اکای پرویز رقمی 2 خولی گفتم اکای پرویز او نار دینو شیر پلنگو بریم اکای احسان ای بچه اکای احسان شیر پلنگ میمونه 1000 او دیگر
Акай Зиёмиддин ОО Шерпаланго рақами 2 як мухоли аз шерои нар меисем ма як эфира падлисача метавонем ки бозимо ганда хана чилага ай ҳаматон бахшиш акид 5 минут мара ждал мекунем мара дастгирӣ мекунем Шерпаланго акай ғайба дыра биги мегам дыра бигирим кадомша пас кунум акаҷоно Шерпаланго шерои нар рақами 2 як мухоли ака мега дыра биги акаҷон кадомша пас кунем шербача ау акаҷоно 2 як мухоли ай акай Зиёмиддин се рақам қадар бозӣ мекунӣ акай Зиёмиддин ба се рақам бозӣ мекунӣ ака тамом Шерпаланго додум акай Зиёмиддин ракета кашид шербача 200 ракета кашид бо ракета кашид тамом ау хушом Шерпаланго чӣ рӯзе шуд ки ба ман мебинам акаҷон ҳамин хел мекунем падалиса кунем акам як каме гирак бо як каме гирем просто одама хайр кунем и коша мегирем баъд икони чӣ кор мекунем акай Зиёмиддин ин ракета кадар мекушед ба шакулта ау Шерпаланго шерои нар ки ҷо шидем шерои нар мере шерои нар Шерпаланго ки пул рӯйкар мегӯем ки пул рӯйкар Шерпаланго акай Зиёмиддинҷон сад дигар ракета кадар акаҷон биё бозия ма худам давом мекунем анаҳа о акай Самандар ҷо ҳастай акай Зиёмиддин дия дудуму акай Самандар шербача хуш омадӣ рақам як мухолия мегириша акай Самандар акаҷоно рақам як мухолия 607 тамом да WhatsApp диди брат меоз акай Ташфамиҷон мебинем акаҷони ма тамом акай Самандар рақам як айхта акаҷон 607 500 дигар донам акай Ташфамиҷон ҳозир мебинему дар дасти ма ба фикри 600 рубл дошуд акаҷон ҳамин буд бале мере Шерпаланго бозия ма намекунем рақами 5 рақами 6 мерем ау рақами 6 рақами 6 20 рақами 7 рақами 7 11 рақами 1 рақами 1 10 рақами 2 рақами 2 Шерпаланго 22 рақами 3 рақами 3 ау 20 10 тоист рақами 4 рақами 4 ау 32 рақами 5 Шерпаланго хоки хунуд акаҷоно бу рақами 4 ака васида ош шавагӣ рақами 5 мерем акай Самандарҷон хуш омадӣ шербача як бор дига мерем 6 7 5 опа ду рақам якама хошкуд тамом акаҷон акай Самандарҷон хуш омадӣ Шерпалан дура мегирифтад акай Самандарҷон ракета кунед акай Самандарҷон ракета кунед Шерпаланго рақами 7 6 холӣ дорем Шерпаланго рақами 7 6 холӣ дорем шерои нар рақами 7 6 холӣ дорем ау ин нарахмо меё Шерпаланго рақами 6 7 холӣ дорем шерои нар мере Шерпаланго бозира ма намекунем саатао дӯстону гунакун шерои нар нархо меё акаҷоно акаҷоно ҳич канеса рақами 6 7 тавотоша Шерпаланго рақами 6 7 дарагон одам неса бурем бутем мардум
فردا بگیدی گفت عبدالله بگیدی ای نرکن بینو شیر پلنگو نرکن بینو برین شیر پلنگو رقمی 14 رقم 5 برین اکه جامعه دیجا رقم هم اکن شیر بچه ها اکه جانو رقمی 6 7 مخوره اکه بودن بودینگر نیست اکه ایسون 1300 دیونه شیر بچه ها اکه سما شیر بچه ها میمونه 400 رو دیگه سماده اکه جان 400 دیگه دیونه شیر پلنگو ای بختو بوزی گنده اکه جامعه دیجا تمکن اکه جان 6 7 مخوره شیر پلنگو اکه جانو شیر پلنگو اکه جامعه دیجا تمکنیم او یک کمبی 6 7 ای نه بینو شیر پلنگ 6 یک 7 اخته شیر بچه 6 7 یک میمونه اکه 200 رو دیگه اش یک میزنی اخی برین شیروی نه رقم 5 رقم 5 او خوکی خنوز 20 رقم 6 رقم 6 10 رقم 7 که کن گرفت رقم 7 11 رقم 1 رقم 1 او 22 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 او 11 رقم 4 رقم 4 شیر پلنگو خوکی خنوز 12 اکه بول رقم 1 اکه او شامگه با 22 شیر پلنگ او شچار رقم 2 بریم اکه زیومدین جون در همینجا اکه زیومدین یه اکه زیومدین وقتی دیام پاس کردیم دای برو مارا اکه جونو رقمون به حدیثو خولیمون میریم اکه ایسون 3 رقم دو تا اکه 3 رقم دو بو رقمون خولی داریم میری شیر پلنگو ای نه تو منی شیر پلنگو شیروی نه اما کسا شما شیروی نه او بگه میریم شیر پلنگو اکوی بوزینگا رقم اکه 3 رقمون خولی داریم شیر پلنگو اکوی بوزینگا رقمون خولی هست میریم شیروی نه اکه جونو اکه اکه سمندر ایزو خواهم بگیم تشش هفته اکه سمندر 3 رقم خیلی بودی میکنی یا دو او میریم رقم 2 تموم اکه ایسون شیر پلنگ 1000 میمونه اکه سمد میمونه کجا نیمه که باشی 500 روبل دیگه است میرین شیر پلنگو او میگم رقم 2 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 12 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 21 رقم 7 باشه شیر پلنگو رقم 7 20 رقم 1 باشه شیر پلنگو رقم 1 11 اکه جلو بول رقمی رقم اکی جای شو میدیم 11 هر بوزمه بروریم 11 هر بوزمه بروریم 12 هر بوزمه بروریم 20 کمی مونیم 20 هر بوزمه بروریم 20 هر بوزمه بروریم اکه جلو بول رقم 5 اکه با 21 زده او شما میگن شیر پلنگا میریم دارچی بولشه رقمی 6 او شما میریم او دارد بینو شیر پلنگ اکه son. Ve şeroy na gıl da bolay bom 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 bom. Behruz
بهروز پدنالا دقیقا odam رسیده او آکش هماندار هر در رقم میشه بچه میشه فرنگو او ناکن میشه فرنگو آکش هماندار هر سه رقم بگیره کجون آکجونو همین کنم بکشه 15 منوت 10 منوت پیری و کجون میکنه اصل پاس همه خونیم بعد دوام تمرین odam جا میکنه هیچ کدای فیلم موندگی نیست تمام بری رقمی چند زد ها نه رقم 6 بریم او ناکن میشه فرنگو ناکن بینم هر کی ما رو یا از اون برخوردار بود تا توانی دوستان رو گمک بگیرید اکر احسان شیپران با همون 1300 میمونه اکر سمندر میمونه 700 روبل دیگر میره شیپرانگو رقم 6 رقم 6 او 11 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 20 رقم 4 شیپرانگو او 31 رقم 5 رقم 5 خود کنید اکادیما بو رقم 4 اکا باسیار اوشتامگه من داشته باشه رقم 5 ناکن شیپرانگو شما نشده بدن هم وقتا شما ده وقتا نمیدون چون افیروز گانده خنده چه odam نمونه توی وقتا کو و وقتا اشتراد 5 6 7 8 9 10 او چه بینید شما بره شیپرانگو هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود اکای سمندر شیپران هزار رقم تا پس میکنی 200 روبل داری اکای سمندر سون هزار رقم تکن همون خیلی میکنی شکلی سون جون هنوز 1000 تا تکن دوازده هست تکن رقم تکن زرچی دو و شش مخولی بمونه نشه بچه ها دو و شش مخولی های یک کن بریم بعد یک کنه و شک هجا 10-15 تا پیری اصل میگم خونم انا بعد میبیام بفیر ایسر خوری ادامه پلیساچه میکنیم ادامه دعوت میکنیم پیش توی عذاب نکشیم میره شیپرانگو اوی نکنم شما دیگه کسا رقمی چند زد رقمی 4 رقمی 4 زد رقم 5 میره شیپرانگو او نکن بینو شیپرانگو نکن با جوش نمو پر دوست را نکن بینو شیروی نه میره شیپرانگو اکای ایسون 1600 دود میمونه کجون 1600 بنای زکت کنون اکای سمت آمشین دای شیپرانگو 14 بله رقم 5 رقم 5 شیپرانگو 21 رقم 6 رقم 6 که پس شدن 20 رقم 7 رقم 7 اکای سمندر او 21 رقم 1 اکای سمندر او خوکی خنود رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 22 رقم 4 باشه شیپرانگو خوکی خنود اکا بو رقم 3 اکا با 23 اوشتانی رقم 4 اکاجونو هیچ کنیوز اکاجونو 10 15 اکاجونو ما اکای سمندر بنای شیپرانگو 10 لیتر پیری میکنیم اصلا میخونیم میریم 10 لیتر دوام میتیم میریم همون خیلی میکنیم شکر اکای احسان شیپران 1600 داشته میشه 2200 ترکته کنم کجا
Aka sonucu pul tələfə bakacağım. Şöyle paramı konzervatöre böyle
Salam arkadaşlar, salam aleyküm şerparango. Salam arkadaşlar, salam aleyküm. Xush omadید شعرهای نه. خوش آمدید شیرپلنگو. آیا همتون بخشش چند شد؟ شعرهای نه. شیرپلنگو. نزدیکترین کاتیجه برای نشون ثبت خوب. آکاجونای ما شیرپلنگو هم اختصاص شما شیرپلنگو. برای شعرهای نه. سلام علیکم که قربون دارم. 100 روبلی شه بچه. 100 روبلی آکاجونای ما. اجداد نکنید نبودیم ادامون برومرگه نکنید ادام اجداد نکنید شیرپلنگو که برومدی باید نبروید. برای شعرهای نه. تو شعرهای خودم بپیسه. سه رقم خودم قسم خود. او اکای سوروجون همه رقم خوره نه اصل خونی برومدیم همه آقا کردیم برومدیم نمازهای خونی اکامدیم بگم بوزیر از هر سر رویسیم. او نار تومید شیرپلنگو. اما قصه شما نکردیم رقم میگیریم شیرپلنگو رقم میگیریم بوزیر بدون مفید. شعرهای نه رقم میگیریم شعرهای نه. اکای قربون مثلا رقم 6. اکای قربون جون شیرپلنگ رقم 6 گرفتیم کاکا جون. برای شیرپلنگو گوزینگرو. شعرهای نه رقم میگیریم شعرهای نه. اکای سورو مثلا رقم 2. آکاجونو راکت هم میکنه اسمای علاو بازی از جلومه دامون بدون شیرپلنگو. او نار تومید شعرهای نه نار تومید شیرپلنگو.
Gıla da o ta kare şey palango kafona sağ kare. Gıla voroy bom. Tuydora. Au nar tombilin şey palango. Evet, akademik köpüğü olarak hikayesi şey palango. Akademik olarak hikayesi akademik ma. Iruz akıl kişiruza iruz aturi kol kan farsız. Iruz ma aturi odam kan. Muziyan durmadan odamı kantalar burada. Ne? Tamam akademik. Şans olarak hikayesi başa. Ama doğal akademik pro da gel şeyler ya. Pro da gel. Au. Ne yaptın böyle şey palango? Her kim o astı cüda meykunar. Can. زندگی را خانه خراب میکنم جان ناتوانی داستان کن جان ای جان şey palango au adamı köşeden bakıda yüzüme hayranım au Akami dot kuşan şey baça akademi da kamu khoya şey palango şöyle da kamu khoya ya buzira bu ikine buzime da ya buzira bu ikine şey palango au hiç kaçıyorsa bakın
Hey Simon. Rastlığa girer bir şey. Kanka bak hiç. Hadi sen göz yaşına olmuş olayı. Utanamadım ha. Demedim mi uçmaz lazım hayatım bir şeyin. Tüm uçağımız vardı. Sen buradan kızın soldan sorduğunda odan cankı. Bak sen nasıl bir rakım uçmaz lazım bir rakam vardı. Sen burada şu an. Tiyatro da odan var. Hiç gavzan var. Buradan bir şey daha. De kay kalan var. Be falan go mena isim. Mena isim akacunu ma mena isim. Kan akacunu ma mena isim ki kira khame gira. Bere makacunu ma akay kurunjun. Akay merdunjun salam aleyküm. Akacunu ma big şey falan go rakhama begirim berim darshi. ما با شما بفخریم اکوی ما اکای سوروب جون شنا رخمی ده کجو ما ایخته میریم اکای سوروب شه پنجون شما دی شنا اکای سوروب جون شنا رخمی دو شه پنجون ایخته میریم دار شکجون ما اکای قربان جون شنا رخمی شش کجو ما ایخته میریم شه پنجو کی رخم میگیره کجون ما یک لحظه میسیم شنا همه کسا رخم میگیریم میکفونیم اکوی ما کفون اکوی ما پریریف دادیم برای ما یک اوداموز نیست شیر پلنگو پریریف دادیم اکوی ما برای ما یک جمع اودام نیست هوج این اکوی ما اومده است اکای مردوجو سلام علیکم ما بوشمون میفخریم اکجون ما بوشمون میفخریم کان اکجون ما بنایسین که چی رقم میگیره شیر پلنگو مینایسین که چی رقم میگیره ما بوشمون اکوی ما میفخریم هم وقت اکوی ما بردبوری نارتون بینیم شیر پلنگو ما بوشمون اکوی ما میفخریم کان اکجون ما بنایسین کانی شیپانگو بنویسین ای نارتون بینم ای رفتیم اکجون ما میخونیم چون نمیخونیم اکجون ما اکوی ما رقم میگیریم میریم دار شیپانگو ما بوشون میفخریم شیپانگو ما بوشون میفخریم گل برآمد از زمین عجب گلی نوزنی یه دید که وضعیت وزبین باز در اومد در زمین شیپانگو باز در اومد در زمین هر وقت اکوی ما بردبوری میریم دار شیشیرون اکجون آشار میگیم هم اکتون اکوی ما بردبوری نارتون بینم ای کنی اکوی ما کی رقم میگیره اکوی رقم گیرمون مرحمت میکنیم رقم میگیریم شیپلنگو میکفونیم کفون گلده او تر میگیم اکوی ما با کفون سر میکنیم اکجون ما رقم میگیریم کنی اکوی بوزیگرامون نه اکجون ما ایفیر سر دودیم شیپلنگو نه اکجون ما ایفیر اکا پریری دبود برای اکجون ما کمکای تیشینای گلده او تر کردیم اکجون ما کفون سر میکنیم کنی بنایسین اکوی ما کی رقم میگیره ما با شما روحان جسمان میفخریم نارتون بینم اکجونوی ما مینویسیم شیپانگو مینویسیم اکجونوی ما او میگیم شیپانگو میکفونیم گل دا او تار کردیم شیپانگو گل بازی مورا سار کردیم همه کسا اکجونوی ما خوش آمدین نارتون بینم او میگیم شیپانگو ما روحان جسمان با شما میفخریم اکجونوی ما روحان جسمان با شما میفخریم این ما هستیم که شما هستیم شما هستیم که ما هستیم کنی شیپانگو کی رقم میگیره اکجون ما مینویسیم که کی چند قدر پارت افته اکجون ما مینویسیم که کی چند قدر پارت افته ما با شما میفخریم اکجون ما با شما میفخریم کن اکجون ما بنویسیم شیپانگو بنویسیم نارتون بینم اکجون ما نارتون بینم اکوی که نودر اومدگی شیپانگو رقم میگیریم اکجون ما بازی را سر میکنیم گل داو تار کردیم شیپانگو کارت کشی را سر کردیم اکای طلب جون ویگدی میریم شیپانگو داشت اکوی ما کدام میزن اوشک جونتون شود هم اکتون دکوی ما بوری نارتون بینم اکوی ما نارتون بینم میریم داشت اکجونوی ما میریم داشتی ما با شما اکوی جونوی ما میفخریم اکوی رخمگیر ما شیپانگو کن اکجونوی ما رخم میگیریم اکوی رخمگیر ما کن شیپانگو رخم میگیریم ای نارتون بینم گلا دا او تا کدیم شیپانگو کفون سر کدیم او میگیم شیپانگو میریم داشتی نارتون بینم شیپانگو گل دا او تا کدیم گل بازمو سر کدیم اکجونوی ما همه کسا خوش اومدین شیپانگو مینویسیم اکجون ما اکوی که رقم گرفتگی اکای قربان اکای سروب جون
менависем ки чанд қадар акаҷонима пул партофтай. Акаҷонима менависем ки чанд қадар акаҷонима пул партофтай. мо бо шумо аконима мефахрем. мо бо шумо шепаланго мефахрем. Менависем ки акаҷонима ки пул партофтай. Кани акаҷонима бинависем. Шепаланго кани бинависем шевнар. мо бо шумо шепаланго мефахрем. менависем акаҷонима менависем. гул баромад аз замин, аҷаб гули нозанин, дид ки вазъиятҳо бадбин, боз даромад дар замин. нартон бинӯ шепаланго. рӯҳани ҷисман мо бо шумо ҳастем. рӯҳани ҷисман акоима мо бо шумо ҳастем. ягон гар акоима зиқ намешавем. ягон гар акоима зиқ намешавем, бо мерем далши. касе мезана акоима ошак ҷон шава. бале акаи валиҷон шернар холия аст. акаҷонима рақами 1 3 4 5 7 мо холия шепаланҷон перериф доштем. акаҷонима барои ава акаҷонима камакак бози одам систа шернар нав акаҷонима эфира сар додем. мо бо шумо мефахрем акоима. мо бо шумо мефахрем. о наред бинем акаҷонима шепаланҷон рақами 7 шернар айхта. акаи валиҷон не акай вара нест. акай бози прасӯ акай садӣ. акаи валиҷон шернар рақами 7 шепаланҷон айхта. акаҷонима ракета мекунем. шепаланго як лаҳза месем акоима ако омадестан шерунар бозӣ медава озӣ. бозӣ шепаланго медава ягон гар рӯ афтода намешем. мерем шепаланго бинависем ки чанд қадар партофтай. кани акоима гила дао тар кардем шепаланго рақамгирия сар кардем. мо бо шумо акоима мефахрем. мо бо шумо акоима мефахрем. кани акаҷонима менависем ки чанд рубл партофтай акаҷонима. мо бо ҳамаи шумо акоима рӯҳани ҷисман мефахрем. акоима мо бо ҳамаи шумо рӯҳани ҷисман мефахрем. акаи қурбон шерна 200 акаҷонима дори шепаланҷон. акоима рақам мегирем шепаланго рақам мегирем шиёна гулбаза мо сар мекунем. нартон бинем шепаланго гила дао тар кардем шепаланго бозира мо сар кардем. ҳама каса акоима зиндаву сарбаланд бошем. акаи валиҷон шерна рақами 7 акаҷонима айхтай. ҳози шепаланго ҳоз мебинем ки анами ако ҳози акоима нав мардум ай намоз биромадестанд. ҳоз мебинем шепаланҷон 300 мебинем. акаи қурбонҷон амҷади. акаи зариб акаи зоиров. акаи зоировҷон амҷади шепаланҷон. акаи зоировҷон амҷади. мо бо шумо мефахрем. мо бо шумо мефахрем. акаи асланҷон салому алайкум шепаланг. ау мегем акаҷонима рақам мегирем. рақами 1 3 4 5 мохолия. кани акаҷонима ки рақам мегира. не акаи муҷоҷон вара нест. акаи эфир акаи перериф доштем акаҷонима. шогир акаҷонима намоз шахонд акаҷонима анака ҳози акаҷ панҷам мегирам. 5 акаҷонима айхтай. акаи валиҷон 7 5 айхтай шерна. мерем акаи муҷоҷон шепаланҷон рақами 4 акаи муҷоҷон гирифта якум шепаланго рақами 1 3 анака мерем акаи валиҷон шепаланг рақами 7 5 акаҷонима айхтай. мерем акаи валиҷонам мегӯем ки ака гуфтае ки ман пул партофтум. акаи валиҷон шернар акаи помир шернар пул така ракета накар ака пеш ҳамин перериф ака буд пул такаҷома мега ракета кадом каматуна. мерем шепаланго далши. мо бо шумо мефахрем. ҳоз акаҷома мепурсим акаи памир суровҷон мепурсим ака доштаги бош акаҷома чуба немерем. акаи муҷоҷи шернар рақами 4 акаҷома айхтай. акаи асланҷон ягон рақами дига га акаҷома.
نه فهمید اکای کی جون شنا ایجاد شوگی شتاگی در کجا ما حوز کجا ما میپرسوش شنا توره اکای یگان گپ چپ نیست کجا ما باش ما میفخریم اکای اصلا جون رقم یک سمون خولیا بیگ اکای سورو جون یگان تا رقم بیگ کجا ما بریم دال شوخی ما باش ما روحان جسم میفخریم اکای جون ما ای کدومش میکشیم ایسر میکشیم اکای جون ما ایسر اکا تو سواد میکنیم رقم یک دومون خولیا شیپانگو رقم یک دومون اکای ما خولیا این نارتون بینیم گل داو سر کردیم شیپانگو کفون سر کردیم ما با شما اکای ما روحان جسمان میفخریم نارتون بینیم اکای جون ما میگیریم تو زوال میکنیم اکای سوراب جون از یک بینیم بس اکا ایسر اکای جون ما تو زوال میکنیم اکای اصلا جون شیر نه رقم یک اکای جون ما ایخد میشه اکای کیمون اکای سوراب جون رقم 3 اکای جون ما ایخد میشه برای که اکای اصلا یکم اکای جون ما نایستگی بدش دادوش رقم بگویم میریم هم کسا بوزیک نه شیپانگو تو زوال میکنیم شیپانگو تو زوال اکای اصلا جون شینا ما با شما میفخریم رقم یک اکای جون ما ایختای اکای سوراب جون شینا رقمی 5 اکای جون ما ایختای ام اکای جون ما کدومی که پول نداره اکای ما راکت هم میکنیم ما با شما میفخریم بینایسین که چند قدر اکای مجوی جون شیپانگو جون 400 اومدای ما با شما میفخریم او من یا با شیپانگو اکای والیجون وقتا شناختم شیپانگ رقم 7 اکای والیجون است اوش دیگه کدوم میزنه رفتیم اکای جون ما یکم بازیمون اکای ما تو زواد میکنیم کدوم اوش راکت کدام میگیریم اکای ما راکت کدام میگیریم نرتون بینم اکای سوراب دیگری بالا دا بود یک تا اکای دیگه سوراب داشتیم شیپانگو کنیستای اکای قلندر رو فهمیدی اکای قلندر رو شیپانگو جون نمیدی اکای قلندر رو شیرنا اکای قلندر رو نباشه رقممون خولیه اکای قلندر رو جون شیرنا نمیدی یکم بازیمون شیپانگو تو زوال میکنیم اکادون برو اکای قلندر رو شیپانگو جون نمیدی رقمون هم میخونم اکای قربان شیرنا نمیدی اکای قربان جون رقم 6 اکای ما 200 دوری اکای والیجون رقم 75 اکای ما ایخته شیپانگ 300 دوری اکای مجوید رقم 4 ایخته اکای ما 400 دوری اکای اصلا جون مو اکای ما پول ناماده اکای ما اکای سوراب جون از اکای مثلا اکای اصلا جون او نمیبینو شیپانگو مو اکای ما میبینو شیرنا اکای ما یکم بازیمون شیپانگو زواد میکنیم کدوم میزنن اوشک جون شود رفتیم اکای ما اکای ما رقم 2 خولیه رقم 2 اکای ما خولیه شیپانگو تو زواد میکنیم شیرنا رقم 3 میریم رقم 3 دا تو زماده او میگیم بالا اکای ما رقم 2 خولی مونده شیپانگو رقم 2 اکای ما خولی مونده ما باشون میفخریم اکای ما باشون میفخریم کانی شیپانگو اکای مجوجون رقم 2 رم دادم تا اکای ما اکای کیمون جامده اکای قربان جون امجاده اکای قربان شیرنا امجادی میریم اکای جون ما باشون میفخریم روحان جسمان اکای جون ما باشون میفخریم رفتیم اکای جون ما رقم 3 کدوم میزن اکای ما اوشک جون شوا او نکن بینن میمونیم اکای جون ما میریم رقم 3 میکفون اکای جون ما دل داو سر کردیم شیپانگو کفون سر کردیم دل داو سر کردیم شیپانگو کفون سر کردیم ما با شما اکای جون ما روحان آن اکای جون ما خیلی گفته سود میریم کانی اکای جون ما میریم اکای قربان جون شنا رقم 6 اکای جون ما ایخته اکای ما 100 نمونه نار بین اکای والیجون رقم 75 ایخته اکای ما ایخته شنا 100 نمونه اکای والیجون هم شیپانگو گاری نیوایای اوه آن نگفت من اکای با گولی شسال میکنم اکای مجوی جون شنا رقمی اکای مجوی جون اکای موجوهی شیپانگو رقم 4 دو اکای جون ما ایخته اکای ما 407 اکای ما 200 نمونه اکای اصلا جون شنا 100 اکای ما رقمی یک اکای جون ما ایخته اکای ما اوشنیم شیپانگو اکای سوراب جون یک لحظه بسیم هم اکای سوراب شوگی دما پرسن ما باشون میفخریم ما با شما اکای ما میفخریم رفتیم اکای جون ما
бале акаҷума акаи суроб ҳамин ҷон шина айхта акаҷума 400 мемона рақами 3 шепаланг айхтай. Мо бо шумо мефахрем рафтем рақами 3 рақами 3 шепаланго рақами 3 акаҷума 20. Акай парҷон салом алейкум хушомадед акаҷума рақами 4 рақами 4 11 рақами 5 рақами 5 21 нарад бинем акаҷума рақами 6 рақами 6 10 рақами 7 рақами 7 22 авул мегем рақами 1 рақами 1 10 омада шепаланго рақами 2 рақами 2 20 хоки хинак шепаланҷоно бурбурди акай валия авул мегем ба 22 зада акара оша мегем ай рақами 1 мерем акай асланҷон пафтори акай парҷон қабула шепаланго рақами 1 мо холӣ мондай акой ма рақами 1 мо холиай шерои на рақами 1 мо холиай кани шепаланго гила даво пар кардем рақамгирия сар кардем акай повҷон рақами 1 айхидир бале акай повҷон рақами 1 акай суробҷон шен акай 1 миллион нестем акай поб акай гирифтай акой ма навбад акой ма ҳич ка неста кира да навбад наистем акай парҷон да навбад наистем акаҷума якон шуда наистай акай суроб қурбоналиев акаҷума да навбад наистем та шепаланҷон ҳич ка акаҷума неста да навбад бози акома нав сар кардем бози нав даршиса акаҷоно мо рӯҳани ҷисман қайтон мефахрем рақами 1 акаҷума акай поб якон наиста шепалан акай побҷон шена ракета мекунем мо бо шумо акаҷума мефахрем акаҷума мо бо шумо мефахрем акай побҷон шена ракета мекунем қабул акаҷума ана дидена бо ана кани камерама ма бо ҷазир кардам магарам я бо камака исм биёрам ҳам хемеша оҳиста я исм орда рафтем қабул акаҷума пафтор мерем акай побҷон ракета ана ки менависем навбада менависем акаҷума як бор акаҷума навбад мекунем акаҷума мо бо шумо рӯҳани ҷисман мефахрем акаи суҳробҷон акаи суҳроб бесакама англиси хати қасос нестам акаи суҳроб қурбоналиев суроб қурбоналиев акаҷума якум очрад хити акаҷума акай салимҷон шенар дуюм очрад акаҷума хити мо бо шумо акаҷума мефахрем рафтем акаҷума плюс минус мекунем рафтем акай қурбонҷон шенар рақами 6 акаҷума айхиди ошдай акай валиҷон шепаланҷон рақами акаҷума зада акаҷума айхиди шенар мемона акаҷума 500 рубл ду тарақамдори акай муҷоҷон шепаланҷон ошдем акай поб шенар рақами 1 акаҷума айхида акаҷума 200 омада 100 мемона акаҷума памирҷон шенар айхида акаҷума 300 мемона ау мегем шепаланго ки пул партофтай бо акаҷума мегем ки пул партофтай мо бо шумо мефахрем акоима мо бо шумо мефахрем шепаланго 100 рубл ки нестай шепаланго 100 рубл мерем мекафонум акаҷума мекафонум мерем рақами 1 рақами 1 шеронар 21 рақами 2 рақами 2 шепаланго 12 рақами 3 акаҷума рақами 3 21 рақами 4 ана шепаланго рақами 4 шепаланго хоки хинак омада акаҷума 20 рақами 5 рақами 5 10 рақами 6 рақами 6 20 рақами 7 мебинем шепаланго рақами 7 20 ана яка ки боша ки буд яка ки мода занг зад шепаланго гӯшамон ба шумо шепаланго гӯшамон ба шумо рафтем акаҷон ма бурбуди рақами бепилат рӯз бесоҳами камера заибат карде ки ана хеместа шепаланго ҳоз як лаҳза шемна акои ма бозимо вара шуда шемна 21 вара 21 вара рақами 1 рақами 3 вара када якона вара медуроем лабака гӯш дорум нафаҳмидам акаҷума як бор дигар
او اکاجوما اکای پرویز یکا اینترنت نمیشه اوکی یا چه میگم بگی بگیرشون دیگه اکای پرویز رمضان یو الو بریم. بریم دارشی اکاجوما وارش دای حوز اکاجوما وارا بنویس بریم وارا کدا کما رقم یک رقم سه کیمه درویا دو اکای مجوجون وارا گفتای اکای مالجون رقم 5 ندروری اکای سورو قربانالی ادامتیم اکای سالم جون امجادی شپانا جون میریم اکای مجوجون شیر نه رقمی 2 اختا کجوما اکای سورو جون شیر نه رقم 5 اختا شپانا گو با کی وارا مدرویا نابادا بنویس اکای سالم اکای قربان اکای پارو اکای سالم اکای قربان اکای پارو ده اوزی باید جدا باروی ماسکی کسی خط شده اکای وادی جون رقم 7 گرفتای اکای سالم اکای قربان 300 روبلی وارا اکوما 300 روبلی وارا اکای دالجون سلام علیکم اکای ما پرویز اکای سالجون خود اکای ما پرویزی تمام اکای ما 100 روبل ما اکای کدوم است پارسگی نمیدونم که اکای دالجون 100 دور اکای ما 100 دور شیر نه روز اکای واراش دیگه شپان دانوان میرسیم تا رفتیم اکای سالم جون رقممون خالی رقم 6 4 خالی شپانگو کی میدرویا این واراش میبینین این مردم تا قربون با انگلیسی فهمیدم اکای سالم جون فهمیدم اکای جون ما بگو اکای کدوم رقم میدروری انگلیسی سورو قربون من اسم اکای ما کی میدرویا اکای کی فهمیدم شپانگو جون کی پای رقمی 6 اکای جون ما خالی رقم 6 اکای سورو جون رقم 4 اکای جون ما اختار اکای تجکی پامیر رقم 4 اکای جون ما اختار رقم 6 ما خالی مودای اکای سالم وارد اکای ما رقم 6 بگیرم تا اکای سالم جون او بس نه ما بس شفالانگو نه رقم 4 قربان جون شیر نگرفته اکای قربان جون شیر نه رقم 6 اکای جون ما اختار بگیرم اوز میبینم اکای جون ما اوز میبینم شفالانگو اوز میبینم اکای ما یک لحظه بریم شفالانگو نه اکای قربان جون شیر نه رقم 6 اکای جون ما اختار کنیم راکت کن بریم شفالانگو اکای ما رقم یکم براش نشون دادیم ای رقم دو میریم هم اصلا بربوری او شفالانگو میریم اکای ما دو تا او تا کردیم اکای ما کافون سر کردیم میریم اکای ما قدم میزنم اوشک جون بله میمونیم اکای جون ما الان کما که پیش میکنیم تو شوا میریم میبریم اکای ما میریم ای رقم دو قدم میزنم او شوا هم اصلا اکای ما بربوری دو او تا کردیم باز ما سر کردیم رفتیم اکای جون ما داشی ما با شما میفخریم اکای ما با شما میفخریم حالا که میره شفالانگو داشی شیرونا اکای مجوی جون رقمی در اکای جون ما درو وارد شفالانگ جون ایخند اکای جون ما میمونه فالون اوز اکای جون ما میبینیم که کی چند قدر پول روی کدای ما با شما اکای ما روحانی جسمان میفخریم رفتیم اکای جون ما داشی اکای مجوی جون رقمی در اکای جون ما درو وارد شفالانگ جون کای مجوی جون میگه که چند سومون کی روی کدای اکای قربان جون شیر نه بوگ اکای ما بانم کی روی کداگی شفالانگو بوگین که بانم کی روی کداگی بریم اکای تجکی پامیر رقمی 4 گرفتگی اکای زویرو رقمی 6 گرفتگی ما فهمیدم اکای سالم جون ما فهمیدم شیر نه ما فهمیدم شفالانگ جون خودی بریم داشی رقمی چند وجود رقم 7 اکای والجون رقم 7 شفالانگو رقماتون رو میخونم گوش اکای پالجون ما فهمیدم اکای خطی اکای جون ما چیکن نوباد اکای جون ما 20 اکای جون ما رقم بگو اکای نه فراد کدام اکای جون ما نست جواب نمیتی اکای می نویسین که کی بعد چی چند سوم پارت افتای اکای می نویسیم اکای قربان جون می نویسین که کی بعد چی چند قدر پارت افتای میریم اکای مجوی جون بگو اکای جون ما چند سوم پارت افتای اکای مجوی جون شفالانگ جون او اوی بریم اکای
мерем акои ма дарчи шепаланго кадамеза ошава акай суроб қурбону шепаланҷом бугу ки банӯи ки акаҷома рӯи кади акаҷома бикафониша шепаланҷом мерем акай теҷеке памир шепна рақами 4 акаҷома дуро варди акаҷома айхин ака 300 буд акаҷома о шудем шепаланҷом акай валиҷон рақами 7 акаҷома дуро варди акаҷома айхин акаҷома 500 буд 200 мемонад е мардакои хуб мегем ки чанд қадар пул партофтай акай зоиров шепаланҷом мебинем акаҷонои ма менависем ки чанд қадар пул партофтай мерем акои ма мая бурнаматон е мардакои хуб менависем ки чанд қадар партофтай мерем акай якум очра шепаланго бозида акай ман парвиз интернет е акари поп шепаланҷом махта ака гуфтестам ки ба чӣ номер ака партофти акаҷома айкиҷо партофти шена 1001 така 300 рубла омадаga шепаланҷом бугу акаҷома ба кадом номер партофти ака ба кадом ном ака тамом акаҷома махта дидам акаи қурбонҷон акаи зарипов шена рақами 6 акаҷома 300 омада акаҷома ошдем анаки мерем далши акаи суроб шепалан айхин акаҷома 300 омада акай қурбонали 300 омада ошдем акаи муҷоҳиҷон хита нигаҳ дорем акои ма адами акаи муҷоҳида месем ака пулша парта тамом акои ма навбата мехонум гӯш кунед акаи салим акаҷони ма шепаланҷон навбат якум хити акаи суроб қурбонов шерона акаи суроб қурбонов мерем даш акаи далерайба омада акаи муҷоҳида нигаҳ дорем акаи муҷоҳид парта акаҷони ма мекафонем акаи далерҷон кай далер амҷадӣ сад дори шепалан садат омадагиай оз акай муҷоҳиҷон куҷошӣ ака шарт нест акаи фирдавгӯ аму рақами акаи аму ҳарфи якта меги ака номи якумта меги ака фамилията меги ака туре ака бахша ака иҷа дар худи чандта акаҷон ман мебиёям барои ака намефаҳмем ки кия барои пурсидемта будур акаҷон ма эфир тамом акаи муҷоҳиҷон чо кардӣ акаи муҷоҳид шепалан ман хита нигаҳ дорам шерои на акаи муҷоҳид ҷавоб надодеста шепаланго чикор кунем акои ман навбата мехонам акаи салим акаи суроб қурбонов акаи далер муҷоҳид незуфта ӯ рафт афғонистон шерои на рақами дира пас мекунем шерои на айсар мекашам агани рақами дира акои ман пас мекунем айсар мекашам барое ки ака нестай айсар мекашам кадо мезана 1000 оф шава акаи муҷоҳиҷон шепаланҷон фаҳим набуд карта шуда рафтем шерои на дарши рақам як кома бара кадай шепаланго акаи суроб қурбонов шепаланҷон рақами 5 акаҷома айхтай акаи теҷеке фами рақами 4 айхтай акаи зарипов рақами 6 акаҷома айхтай акаи валиҷон рақами 7 айхтай мерем ягосми бурем шепаланго ягосми ягонта бурем мерем рақами ди холи акаҷони ман бозимон хела вақт кашидем ва анами шепаланго проблема 1 2 3 мемонем акаҷони ман мерем дарши акаҷони ман мерем дарши ҳама актон акои ман бурборӣ кафон кунем акои ман мекафонем акои ман кафон кунем мекафонем тамом акаҷони ман сарф мекунем ай рақам 1 якин мазор ошава кадом мезанад рақам 1 шепаланго рақам 1 11 омада шенар рақами 3 21 омада шепаланго рақами 4 20 омада шенар рақами 5 акай салимҷон эфирта рақами 5 ау мегем шепалан рақами 5 сета аббоси ғармӣ омадай сета бобояк бо тиёхошон ҳамин тиёха дар миёни байда мегинанд рақами 6 20 рақами 7 20 шепаланго бурди рақами 5 акара ошам мегем 5 ба 3 ба сета бобояк зада ошам мегем рақами дира акаҷони ман нишонтон метием ина акои ман ҳама каса даҷакомо нешнем анаки мерем акаи зоиров шепаланҷон пафтори
قبول اکجون ما اکای سالم جون شین نه نمی اکای سالم از دنبال بگم که ایفیل خفوی کن نمیشه بوز کدا شش پنج رفتم Tamam mı? قبول اکر رفته گوش اکجون ما تموم اون ناو زنگ زد خب مفروم Tamam. او اکجون ما یا بور اکجون ما رقم را همه پفتور شیپانگو اکوی ما یا بور رقم را توبه میکنن اکای سروجون به سوزاکه ما خدا کار رقم میتن میریم اکجون ما رقم را تقسیم میکنیم شما در اکای تجکه پامیجون شما در شیپانجون دانسیب نبوده رقم 6 اکای زویر و پوف رقمی 7 و 5 اکای والیجون اکای پوب رقم 1 آنکه شیپانگو مالی اکجون مالی رقمی اکای کیمون اکای قرمونجون شنا اکای قرمونجون رقم 5 اکای سویب دورد رقم 2 3 4 مخوله مرحمت اکای رقم گیرومون اکای دلجون هم جدی اکای دلجون رقم 3 اختار شیپانجون Bir صد soru دوری şunu adamı okuyayım. Bir soru ki. Akay faizini al. Akif Fahri bu çok hatırlar bu. بریم داشی بریم اکجون ما رقمات رو بنویسیم گوش کنید اکای قربون ظریفو اکای سورو قربون علی بیگ اکجون ما رقم درم میگیری یا که چور اکجون ما قربون ظریفو شیپانجون زویرو رقمی اوخه اکای تجکه شیپانجون رقمی 2 اکای ندارم ما چیکو کنیم اکای سالم جون شیر نه رقمی 4 اکای داخل میتون شیر نه کنی اکای گام پانتیز داردو رقمی 2 اکای سورو دمیتیم میریم اکای قربون زویرو اکجوم رقم 6 اکجوم حرکت میکنه اکجوم یگوس نداری میریم داشی رقماتون رو میکنه اکای والیجون اکجوم خود اکای 500 مینویسیم اکای سورو قربانالی شیر نه اکجوم خاطر رقم 6 رقم 7 قطع اکجوم رفتگی بدیان توگریا کن او 500 رفتگی بدی تمام اکای والیجون شیر نه رقم 7 5 اکجوم اخته شیر نه اکرا 500 اکرا داخل میبریم اکجوم اخته میمون اکجوم 700 وزراج دوری رقم را جوباجو میکنیم نه بریم داشی اکای پوپ جون رقم یک اخته کلمه 100 دوری بریم داش اکای سورو شیپانجون سورو قربانالی اکای موجوجون شیپانجون خدا که خیلی فایرود کردیم اکای کجودا بودی اکجون ما اکای موجوجون اکای دو دیم اکجوم 20 اکای یکم موچ داد اکجوم خطی شیپانجون اکای موجوجون 20 اکجوم یکم موچ داد اکجوم خطی بریم اکای سورو قربانو اکجوم دو دیم رقم را چخه میگیریم قربانو شیر نه اکجوم اکای سورو قربانو شیر نه رقم 10 اکجوم اخته اکجوم 1300 دوری وزراج داد 20 اکا 500 کی رفته باشه 800 دوری شیپانان توغری شیر نه بریم داشی اکای سالم جون رقمی 4 اکجوم اخته 600 دوری اکای سالم جون 600 دوری توغری اکای دالی جون رقمی 3 اخته اکجوم 100 دوری اکجوم ما رقم را میخونم گوش کنید نوبت هم میخونم اکای موجوجون یکم اوچ داد اکجوم در نوبت اکای موجوی چنر یکم اوچ داد اکجوم دمتی اکای مسلم جون در نوبت اکجوم اکای مسلم جون در نوبتی اکای مسلم اکای موجود یکم اوچ داد اکای موجود رقماتون میخونم اکای قربان ظریف رقم 6 اکجوم اخته 500 دوری اکای والیجون رقم 7 5 اخته 700 دوری اکای پوب رقم 1 اخته 100 دوری اکای سورو قربانالی رقم 10 اخته 800 دوری اکای سلیم جون شیرنر رقم 4 اخته 600 دوری اکای دالیجون رقم 3 اخته 100 دوری شیپالانگو ما اکای مسلم ابونویس اکای مسلم ابونویس 900 دلار اما دیگه همینجا داد اکای مسلم ابونویس 900 دیگه دلار перевод کن دیگه گولی ما خارزورا 800 رو خود daha fazla پس گوزانی اکای مسلم اکای کیا باز بسل میری داشتی تمام اکجون ما
همون شوگیر میشنه بازی تون دمونه اکای مسلم جون چند میگی دو دای پیرو میکنی Akay Muslimjon 900 derece perevod mekan beni daha borç ha bak sak şuna şey parango boşa veriyor. Benim dastan. Akay faizi ne bunlar? Akay faizi ne? Akay faizi şey maçta da o salam aleyküm Akay faizi yok şu şeyden. O düzgün şimdi böyle hazır açtı. Tamam Akay faizi yok hadi pul derece perevod mekan şey maça. Au. Akay sanaco pul derece raketten mekan şeyden. Pesaro isso tá falando para mim. Eu sei parango aleyküm çağır bak aziz. Aşaş. رقمی 5 زده بود اشش اون Au. اکای چند دورا Ne kombinu şey parango ne kombinu. Akay faizi yok buluyor şey maça da böyle tutakacağım ama. Benim akay soğuktu mu ki? Tamam akay sanaco yapmış bakay. Akay kurban şey paran rakam şaşırtı 400 ruble ne ona. Akay valijo 75 700 500 ruble ne ona. Akay pop o şey akay sadoş rakam akay subhona ne ka. Sub Kurban o vakacağım 800 dori. Kurban kurban 700 دیگه میونه شه بچا. Akay salim rakam 4 شه بچا 500 ruble دیگه میونه. Akay dalil rakam şaşırtı o şey vakacağım. Çok başa. اکای بوریف 1800 دکاجوما ایسنده پارت گفتین بگو اکارا Akay buraya 1800 dast ba dori vakacağım da iş اکای kartagi. مسلم اکای مسلم چند Akay muslim 900 ruble derece dori vakacağım. اکای مسلم جو 900 دکاجوما ایسنده Au megemele şey او parango. با شما میفهمیم اکارا Zinda o şey rakam şaş. Rakam şaş şey parango. Tamam. Rakam şaş şey parango. Au du. Mere dashi. Rakam hav şey parango. 20. Vadne. Rakam yak şey parango. Au 22. Rakam yak 22. Rakam 2. Rakam 2 şey parango. Au 20. Rakam şey şey parango. 21. Rakam çok şey oyna. 20. Rakam paymış şey parango. Au 21. Akademiyar rakam şaş katı rakam yak 22. Tabi vara kadar merhamet vara duru vara video ses adrubuli. Şey parango ki vara da zağ duran. Me duruyor vara. Akademiyar vara me duruyor. Şöyle ne vara me duruyor. نه باتم خون اکای مجوین Akay mujohi jakam odan değil akay muslim sev akay buraya şöyle başlıyor ama kasan meyse boza devam edeyim. Ben şöyle ne vara duru merhamet vara me duruyor. Akay muslim ayol. Akay muslim jo hozi khud akajam da o şart şey bacha. O zakadam o çiraz. O çiraz همه خون şey bacha o alaka odan akay mujohi değil akay muslim sev akay buraya. Ben şey parango darsi borçi. Mo boşmu me fahme. Men خواله رقم 12 اکادیما ها زوا سویبو رقمو اکای فایزی گفت اکادیما ها زوا سویبو رقمو بگیرم بعد برین آدمو بیرون بتین سویبو رقمو اکای قربانالی اکای ولی جون اکای هم ولی جون کدوم دوام همین خوالی نه اکای ولی جون رقمی 72 تا جون شه پلنگو ولا شه رقم 6 رقم 1 7 بریم اکای ولی جون رقمی 7 تا بگی گرفتین شه بچا رقم پنجا بتشده پنجا چی گفتی؟ اکای فایزالی ای فایزدین چه بچه رقم پنجا بتون تاکجون اکای فایزدین رقم 5 خلای فایزدین بریف اکای سهراب قربونو رقم سه گرفت رقم شا اکای سهراب قربون رقم 10 اخته کشر بچه ها اکای فایزدین رقم 5 دادم تاکجون مرین داشی اکای رقم سه اکای دلیل رقم سه تنها دروری اکای دلیل ندارم میتونی اکای سهراب قربونو رقم سهراب قربونو شیر پلنگو شیر اکاجونو دواره خولی اکای مسلم سالم رقم 4 اکای سالم رقم 4 کیا دیجا اکای سالم رقم 4 شو دواره بدرو وردای اکاجونو شیر پلنگو رقم 2 خولیمون شیرو اینا رقم میده دواره کی میگیره اکای مسلم ده همجا شیر بچا دواره نمیداره شیر او میگه نه تو میشه پلنگو گلا دا او تا کده کفر سرد او شیر پلنگو هم وقتا شون شیرو اینا ای نه تو میشه شیرو اینا نه تو میشه اکای فایزدین جو شما شیر پلنگ اکای فایزدین شما دی ولی اکای مسلم جون همین درگی دا تمام اکای مسلم درگی شده وای بالا
tamam akacağım. Akay Suğrov rakam 3 tam میگم akay Müslim. Akay Suğrov rakam 2 میگیره rakam 3 akacağım. Hozir rakamı tabii ki şey başa. Akay Suğrov Qurbonu rakam 2 میگیره rakam 3 tamam. Soy bir rakam. Au. Ve şöyle ne gılar da o takay kafana sarı şöyle. Akay Suğrov Qurbonali. Akacağım rakam 2 میگیره rakam 3 tamam. Böyle şey panago. Rakam 6 کدوم رقم من رقم 3 ایتیا رقم 3 متر تاگانی رقم 2 داکی رقم 2 ایتیا متر تا رقم 3 داکی مسلمتون میره شپانگو رقمی هاف او نه کومن شروع نه میره شپانگو گلا دا او تا کدیم کفون سال کنه شپانگو اکای مسلمجو رقم 3 میگه کجون 3 هفت میره پاسی اکای سورو 3 گرفتن 3 ماشین نه اکای مسلمجو هم دا اختا اکای مسلمجو دا اختا شپانگ او سه گیتابه رقم میده داخل میتونه من شروع نه 20 اکتبر که رقم اکای والی جون شپران رقم 7 درو والی 200 روبل میمونه اکای فایزین بوره شپران دست ما کجا 1500 دیگه میمونه میره رقم ما اکای سهرو شپران 700 دوش 400 دیگه میمونه اکای سالم جون شپران 600 دیگه میمونه کجا ما وارد همون درم تا اکای سالم بخشید اکای سالم جون 500 دوش تو 200 دیگه میمونه کجا ما اکای مسلم جون رقم درو والتا شپران میمونه 600 روبل دیگه کجا من داش کس میزن او شو الو پاپ ده هستم کس دقتی مسلم پاپ ده هستم بریم اکای شرالی لبا کجا ما سابوت چی است سابوت نیمستا براجون نه تو شات سابوت نیمستا اکای سهرو قربانو خود رقم 3 را گرفته کجا خود همین 3 را گرفته کجا شپلان رقم 2 را گرفته اکای مسلم بود من شرالی رقم 6 برای نشون داده رقم 7 میشه شپلانگو یا برگر رقم تلفنو اکای والی جون رقم 7 اکای فایزین رقم 5 اکای سهرو رقم 3 اکای سالم رقم 4 اکای مسلم رقم 2 میره شپلانگو کس میزنه 1800 او شوال رقم 7 بریم او میگه بریم رقم 7 شپلانگو 10 رقم 1 شپلانگو او 21 رقم 2 اکای مسلم رقم 2 20 خوکی خنود رقم 3 شپلانگو 12 رقم 4 شپلانگو 10 20 درست رقم 5 شپلانگو رقم 5 11 شپلانگو رقم 6 میشن رقم 6 11 اکاجانو بول رقمی یک های بفکرم اکا 21 دورا 10 20 12 20 11 اکاجانو بول رقم 2 رقم 1 اکا با 20 او شامگه میره با رقمی 2 رقم 1 کی بود اکای پوپ او نارد بینوشه بچه میره داشتی او من پاس اکای فایزینجون پاس اکاجون او نارد بینوشه روی نه شواله اکای فایزینجون جوی خولی شده اکاجون دا پراسور میره سوزیو پولی تو ترکت اکاجون اکاجون ای نارد بینوشه روی نه مسلم گیر 5 اکای مسلم جون شپلان هول دا بودی پراسور همه جو دور اکاجون ما دواره خولی بود شیوچا دواره خولی بود اکای دلیل جون رقم 3 باشه رکت میکنی او میگیم بله اکای والی جون ما واسه فهمیدم اکای مسلم جون تو رقم 2 دواره خولی بود شیوچا همه رقم ها صحیح دورا خود هیچ که پاس نکرد اکاجون ما اکای مسلم تمام شپلانگو میریم رقم 1 رقم 2 میشه شپلانگو او شوا او نه تو میشه شپلانگو گلا دا او تا کدام کفون تا کنش نه هر کی ما رو یاد کرد شاید از روز ما او رو یاد کنیم میشه شپلانگو اکای قربون رقم 6 شپلانگ میمونه 300 اورو شپلانگ میمونه 500 روبل دیگر اکای سالم رقم 4 شپلانگ میمونه 100 روبل دیگر اکای دلی رقم 3 شپلانگ میگه رکت کردم تمام اکای فایزین جو شپلانگ پول توز رکت میکنه کجون ما
народ бину шерпалан. Ау, куам ака далера бину пула ракета кадай. Ака далер садо ва акаҷо овеши шебача. Мерим дарси болши. Тава акаҷоно пафтор боша пафтор рақами 10 рақами 2 мерим. Шерпаланго рақами 2. Ау 22. Рақами 3. 22. рақами 4 шерпаланго 10. рақами 5 шероина ау 20. рақами 6 шероина 20. рақами 7 боша шерпаланго ау 31. баъд не рақами 1 шерпаланго 21. Акаҷоно бубу рақами 7 ака ба 31 о шаваге мерем дарси боша рақами 1. ҳама ака бурифа пӯш ҳараката кунем. Ayala. Akay Dalejon, şebaşa paftori aka. Akay Dale, şebaşa paftori. Vene şerpalango merim. Akoy kay Tojikiston raketa kaysan. Yak pas. Tamam. Akay Muslimjon, Akay Mujohid hamica da şebaşa. Yani akay çi میگه پیش ای وردم. اوخی وردم نفهمم رقم دوارا بشه بچا. او Akajonu ma şerpalango şeroy na. Akay mujohid hamica dayı. Neyse. Akay muslimjon şerbaşa hamica akajon pafto. Ta akay suhobjon pafto boş akajon paftan berim. Nar to minu şerpalango. O. Akay dale rakam ise pas kıda rakam yak se mo khole akajon megiri. Akay muslimjon rakam yak se khole şerpalan. Muslim dragir. Oxir akajon du da odama şerpalango ikiya. Ol yak mintak. Du akay suhrub odama şerbaşa odam do rakam şerinar. Men darsi au mege şerpalango. Gula da o ta kadın kafon sağ kadın. Rakam hafsa rakam yak beri. Akay pop bunlar saket alıyor şerbaşa. Na kombinime. Gul da bola автомат автомат falan tak. Men darsi şerpalango au mege merim. Akay kurban zar şerpalan memuna desadi o. Akay valijon 7-5 axta şerpalan memuna 400 rubli digar. Akay pop şerpalan pas kaday. Akay suro 300 akajon memuna 200 rubli digar. 700 davara doma 400 300 800 akajon. Akay salin rakam 4 o oşdem. Akay dalay pas akay muslim rakam siyab temegar. Akay muslim şerbacha. Akay muslim. Akajon rakam ise axta akay 800 500 digar memuna. Akay faizin buraya vurma da akay suhrub khola akay suhrub kurban rakam yakagime. Akay suhrub rakam yakagir takajon memuna 100 rubli digar. Akajono ahmi dişambesi tiki sumro mekana şerpalango. Şeroyna dişambesi tiki sumro mekana muslim toğriya. Mele şeroyna kaç medan o şava akay pop da WhatsApp nes. Ay nar tom du şeroyna. Mo bo şmo mefakhe rakam yak şerpalango da. Rakam 2. Rakam 2 şerpalango 22. Bad nes. Rakam 3. Rakam 3 20. Rakam 4. Rakam 4 şerpalango 12. Rakam 5. Rakam 5 şeroyna fakih da. Rakam 6. Rakam 6 şerpalango au 20. Rakam 7. Rakam 7 şerpalango Salom. Salih 60 parto. Rakam 7 şerpalango 11. Akajono bu rakam 2. Akajono rakam 2 ba. 22 da o şavage men daş boşa rakam 3. Vene şerpalango akay salim. Akay salim rakam 4 şerbacha paftori. Akay salim rakam 4 şerbacha paftori. Au nar kombinu şeroy nar kombinu şoma şerpalango. Akay salim rakam 4 paftori.
سه پافتور تا کنم فنجان نردیم اکاجون شما شی باشه میره شروع نار اکای سلیم چند تا پافت اینجا پول پافت شی باشه میره شی پلنگو او میگه شروع نار تا اکاجون هفت پنج پافتور شی پلنگو رقم میده رقم سمری نه تو میلیون گلا دا او تا کردن کافون اصلا کنی گل دا بالای گم توی دور تو توانی دوستان گم نکن ها که مو روی فهم داره روی من شی پلنگو اکای اکا سوزاروندی اکای سالنجون شی پلنگ با دوشنبهستی پارتوفتی با چی پارتوفتی سالیم از اکا جانو میبینیم من نمی‌کنم اگه میپره اکا جانو با نمبر تلفن کی پا اکای سالیم با نمبر کی پارتوفتی اکای قربون زاری رقمی شاش شی پلنگ صد دیگر میمونه اکای ولی جون شی پلنگ میمونه 200 دیگر اکای پو و بوزی خب اکای سهراب شی پلنگ 100 دوش کارتا زد میمونه 500 روبل دو کارتا دوشه باشه اکای سالیم اکای مسلم شی باشه میمونه 400 روبل دیگر آخه کجا دا واتساپ بنویس اکای سالیم اکای پوپ راکتا میکنم اکای سالیم با نام کی را کته کجا اکای سالیم آخه دیگه دو آدم میگه که با راکتا کردیم شیر بچو ای اکای سالیم بعد دوشم بستی اکای محمد یک منطقه به اکای اینجا کسی گام بعد دوشم بستی راکتا میکرد به ما بگو اکای سالیم اگه بود دوشم بستی کتی بگه با 26 21 با 22 دهای اکای عزیز یا میتونه کجا میگه جا بخشیده اکا جون اما اکای سالیم با کدوم دوشم بستی روی میکرد ببین توجیکستان جا تیگه اومدگه اوخیش 22 دهای فهمیدی آیا تیگه پیشینو قطعی 22 21 اوز اکا جون چور پافتو نه در توجیکستان اینجور گرم باست سیسته وقت دو Benim bisiklet ki. سالیم آیا Ne? Akı ki. Akı kurban akı. سهراب قربونه ها Anam yer bisiklet. İş bada hay. Şans kafte. من اینجا دک هست میگم ما دوشم بستی پافتو سا اکا جون یک Oxir numara nabuk ben şey falan. اکای محمد جون اوخیر نمره تا گاز با نمره تلفن چنده اکای سالیم ختم گاز اکا جون نمره تلفن اوخیر چنده اکاجونو اوخیروش گاز دک کس اوخیر دوشم بستی میگه اینجا یک تومن دیگر اکای سالیم اوخیر نمره تلفن تا گاز که با محمد حکیم یا محمد حکیم اکای محمد قطعا اکای سلیمی من بالای سلیم پارتون بیامونه گیم Amin. Akı pop. همین Akı pop şans mı? Mavide partner. نه زد کنیم از او 700 تویست وارد زد تا اکاجو پولو دوادگه رقم 4 میلیون شیپالا Jak ta tuna isin şey falan go. Jak. آخه اکا دو کسمه نیست ما اکجو یک تومونه نیست تمام رقم 4 اکاجو 400 چی کنه 400 دوادگه 300 میلیون شیپاچا بریم ده شکست بدن او شما رقم 3 او میگه شیپالانگو رقم 3 رقم 3 21 بعد Yarak pop hafta nakacı ama 30 rubl kan partiye tamam. رقم 4 شیپالانگو او 20 او اومدگه رقم 5 کیا Akı pop. پولشا نه خوزی ايش مو پول بده ما پریوت کنیم رقم 5 رقم 5 او 31 بعد نه Yakın hazır bak. پولی رو کدوم رقم 6 Peki. فایزینه 31 او رقم 7 Akı pop hasıl buzda. نه برومان Hazır olsun. 11 او رقم 1 20 رقم 2 شیپانانگو او خوکی خنوی اکاجونو رقمی 5 31 رقم 6 31 اکاجونو بارادرو مرحمت 300 وارا میدونه شیپانانگو 5 شانشونه رقم 6 میریم او نار توم میشه تو تمام اکاجونو پول کنه اگر کیا اوپا
بین شیر پلنگو اکاجونه وارادورو دارکون صدقه وارا میدونیم او میگه وارا میدونیم شروع نار نار تو میدونی شیر پلنگو تمام اکاجونو وارا شیر پلنگو رقم 5 رقم 6 اکای مسلم جون شیر پلنگ شیر نار اکای مسلم رقم 3 درو واردای اکای ولی جون رقم 7 درو واردای اکای ولی جون سال دیگر رکت کن شیر پلنگو رقم 7 3 دوارا درو شروع نار وارادورو اکای سهراب اکای قربان رقمات دوارا نمیدونه شیر پلنگو او تمام. کی نه ایشها تمام اکاجونو شیر پلنگو شروع نار این ماده یک مش نمید. نه نفهمیدی همش پارسی. او شیر پلنگو هیچ کنه درو دیگه بازی را خیلی من نمیکنه شیر پلنگو اما پس من کو درو میرم عکس سهراب قربان کی اکای سهراب جان 500 روبل دیگه دست ما داری با فکر اکاجون ما شیر پلنگ رقم 1 2 500 دیگه دست ما داری اکاجون او میگه من شروع نار بدونیم بازی را من نمیکنیم هر کی ما رو یاد کن شاید روز ما او رو یاد کنیم من شروع نار شما ده شیر پلنگو شما ده او اکای سهراب جان اگه کارت دوباره نداره وردی با پروگرام رقم این خطر دوباره بدون شه بچا من شروع نار اکای ولی جان 300 گام شه بچا 300 گام داد من داشت او اکای ولی جان به خب کفر شو کنم بوش کنیم میشه تو تا تا نمیشه شه بچا این نار دیگه شه نار شما ده شه بچا برم اکاجان ما رقم 6 برم اکاجان رقم 6 7 3 5 برم شروع نار کس میدونه او شما شه بچا 1 2 3 4 5 6 7 8 9 برم شه پلنگو اکای مسلم جان شه پلنگ میمونه 100 روبل نارد بینم اکاجان اکای ولی جان میمونه اکاجان 200 روبل نارد بینم تمام اکاجان دا واتساپ رئیس سلام یا پاس اکای سلیم کیو شو اکای سلیم یا پاس دوباره پاس اکاجان رقم 5 رقم 6 میره شه پلنگو او میگه میریم رقم 6 پلنگو رقم 6 11 اکای معروف جان شما شه پلنگ رقم 7 10 اکای معروف جای خالی داریم رقم 3 شه پلنگو 10 رقم 4 رقم 5 شروع او 11 اکاجانو کارتان با فیلم باورا جان شد 11 10 مونده کارتایی که میدین اکاجانو ما میره شیر پلنگو اکای درون مرحمت وارا میداریم ویش هزار دکت اومده بودن ویش هزار روبل بود اکاجانو 500 روبلی وارا شیر پلنگو کی میدونه شروع نار بو همین 5 6 نشون 7 میره شیر پلنگو اکای معروف جان رقمی یک دوم خولیه رقمی 4 مون خولیه شیر پچو او میگه شیر پلنگو سه وارا تمام شیر پلنگو وارش رقمی 5 رقمی 6 اکای مسلم میگه رقمی سه تا آخر قتل بوش دال بوج میجنگم به تقسیم کن آخه اکای خوالی جو اودام تو مدیسای بره شیر پلنگو اکای معروف جون شیر پلنگ رقم دوباره نمیگیری اکای معروف رقمو خوله دوباره 500 روبل نمیدونی شیر بچا ای نار تو میدونی شروع نار هیچ کنه میدونه شروع نار یا اکای سلیم خودش درو یا اکای مسلم جون 400 روبل دیگه رکت نمیکنه شیر بچا یا اکای گفتم ما درو اومده یادم پول ما هیچ کنه تو باید خطشون بزنم میره شیر پلنگو نارد بینم شیر پلنگو نه بعد دیوارا تمام اکای معروف جون بعد دیوارا بشه شیر پلنگ بعد دیوارا بریم او اکای معروف جون رقم 1 2 4 مخوله اکای بعد دیوارا کدام شما تو پشه بچا بریم دارشی شروع نار گلا دا او تا کدام که فون سال میته شروع نار شو تمام اکای معروف رقم 4 باشه رقم 4 بعد دیوارا میته چرا دا اکای معروف چرا دا بعد دیوارا بگیرم اکای معروف جون چرا بعد دیوارا اوکی بریم شروع نار او این نار تو میشه پلنگو نار تو بینم 900 روبل بود اکا چی 900 روبل بود
دو دام درآمد دو چند 100 روبل به شکجان 1000 روبل ویکس بشه بچه 1000 روبل بریم من بگم بشونه به شکجان ما منشه پلنگو اگر 100 روبل 1000 روبل 500 میشه بچه ویکس 1300 میشه منشه پلنگو او اینا تقسیمش کردم بریم رقم 7 ندارم رقم 3 5 6 3 5 6 3 5 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 او نهارت بینوشه پلنگو اگر مسلم اجداد بکن تمام چی رو شما نفهمیم یا کسی سهراب قبولانی سهراب قبولانی فهموشه پلنگو اگر مسلم شه بچه اگر تنه که اگر ما 500 رو بود تمام اگر مسلم جان 500 با تینکو فروی کرده اگر جانی ما به اونا 100 روبل دیگه کسی میدونه 1300 روبل او شامل رقم 3 میکشیم رقم 3 اگر مسلم جان دعوت نیم رقم اختای اگر جان رقم 3 میکفونم رقم 3 شه پلنگو او خاکی خنود دا ویکس 1300 1000 بود یا کدوم تمام رقم 5 21 رقم 6 پلنگو 20 اکادون بو رقم 5 اکر اوشان شه پلنگ ما 21 زدم میریم دارش بوش رقم 6 مونده کارتوی که اکادون بوزینه بود اینا او نه تو مینو شه پلنگو نه تو بولون گرا دا او تا کنیم کافون سال کنیم شه پلنگو میریم هر کی ما رو یاد کرد شاید روز ما هم رو یاد کنیم اکر مسلم جون میگه 3 تا کارتا پافتو اما اکر مسلم جون اگه رقم دیگه اکر مسلم نمیگیری هم یک دو مونا خلی اکر مسلم جون میریم او شه پلنگو نارتون مینو خوشانده هم اکسا خوشانده من شروع نه دو تقسیمش میکنم خدمه ما 500 رقم 6 میریم بکگی تمام او میگیم شه پلنگو او میگیم شروع نه دعا تا کردیم بعد دیواره سالین دار چور بوجی میکنم ما هیچ چیگه پیتره نفهمیم کجا ندارم گفتی اکای سالیم بعد دیواره سالیم شد اکای گفتی چورا پاس میکنم نفهمیم دا کجا نیما همین تا دا شه پلنگو اکای سالیم رقم چور دواره دا پاس نیستی او کجا نیما ای پوزیتا پاسی اکای قربان شه پلان قربان زویرو یا تو زمانش خودم کنم رقم 6 شه بچه او میشی میره دارشی اکای ولی جون رقمی 7 5 گفته یک هم بگیر یک شه پلان 200 داشتی 1300 زده بشه 1500 1200 آد میمونه شه بچه میرن دارشی اکای سهراب بایوزی برومد اکای سالیم دوامت کن تمام اکای سالیم رقمی 4 گرفتای میره و اکای اون میمونه 200 روبل دیگهش دارشی میریم اکای مسلم شه بچه رقم 3 اختا او میشه خجونی ما آن اکای رقم 2 خولیای اکای معروف جون شه بچه بخشش زیاد باید بغاره پاس گفتم در رقم 4 تو خوا رقم 2 خولیای اکای معروف جون میگیشه شه بچه بخشش زیاد اکای جون اکای معروف شه بچه رقم 2 هم میگیری خولیای خیلی دو خولیای دکای معروف بگی اکای معروف رقم دیگه دادم 500 دیگه میمونه شه بچه میریم اکای جون ما کسی میزنه او شما رقم 6 میریم او رقم 6 20 رقم 7 10 رقم 1 شه پلنگو 10 رقم 2 او 21 بعد از اکای معروف رقم 3 11 رقم 4 شه پلنگو رقم 4 12 رقم 5 6 شه پلنگو رقم 5 21 اکا جانو 2 5 21 والا کرگه مرحمت وارا میدوری شه پلنگو وارا میدوری شروع نار وارا درو مرحمت وارا مسلم پاس اکا مسلم جو پاس اکا میل مسلم جو شه پلنگ شما اکا جان ما زنده باش اکا جان که در کانال ما بازی کردی 1000 رحمت اکا جان بله شه پلنگو شه
شروع در ورش دای رقم 2 و رقم 5 پول پاس تمام یک پول پاس کارتا نبرد علاش کن چخیل یک کنه فهمین گپ تا تو جای ما اکم بدون کارتا رو همین خیال علاش میکنم و چون و اکنه میدونم اکنه چون خالی میکنم من خالی میکنم روستی چون اکا جانوی بارد رو هیچ که داوره نمیدونه شیر پرنگو رقم 2 و 5 ورق دای شیر بچه ها هیچ که نداره دامی هر دیخشون بو میکشون اکا هیچ که نمیدونه دامی دا اکا بو اکسر میکشون شیر اکا میگه که مسئله چپانه هلیش هلیش که هیچ که نبیدن همین خوبی اکا هیچ که نبیدن وقتا دوبری بله شیروی نه او میگه شیر پرنگو بله گلا داو تا اکا دین که بافشو اکا نی خالی میگه که علاش وقتا اکا اگه جوی باید شما در آواز بیاوان دوجا بو علاش میشه باشون این علاش میکنی به پارتوی اکا جونی ما به پارتوی بایم پوتی بله شیر پرنگو او میگه شیروی نه دامی دا اکا بو بکشون ای نکن بینو شیر پرنگو ای نکن بینو شما ده شیروی نه تمام اکای سالنجان باید دیوارا با بوجود داشته باشه ای اکای داکی اینجا باشه اکیرش شیروی نه دو تقسیمش میکنیم شه بچه ها دو نشان بگه اکای 5 میرم سلام علیکم ایکس ایکس هیزنای سلام علیکم اکا جانی ما شما شه بچه سه تا شیر یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده سیزده چهارده 15 میرم اکا جانی ما رقم 5 رقم 5 شیر پرنگو ده رقم 2 رقم 2 20 اکا بو رقم 2 اکا او شامگه میرم رقم 3 ناتون می شیر پرنگو یک پولی پاس تمام شیر پرنگو رقم 1 مخولی قطی رقم 2 مو رقم 2 خط رقم 3 مو شیر نه رقم خولی دونه شیر پرنگو رقم 1 رقم 3 مخولی اکا بارادرو اگه رقم بارادرو میگم اکا جون رقمگی رقم 1 رقم 3 مخولی اگه خط رقم میگیره او میدونه شیر نه زنده باشین شیر پرنگو زنده باشین اکای 3 تا ایکس ای 2 تا ایکس رقم 3 یک مخوله شیر بچه یک دو تا شیر بچه اکادمی ما رقم 3 خوله اگه موزیگار نیست رقم 3 بگیره برین ای میدون آدمای برین ای میدون رقم 3 ایکس ایکس نیزنه گیر گیری تا رقم 1 گیری تا شیر بچه برین اکادمی دو تا رقم 3 اکادمی رقم 3 مخوله شیر پرنگو او ای نارتون بینو شیروی نارتون بینو گلا دا او تا کدن کفون سار میکنی اکادمی ما بری شیر پرنگو چند خوره سه اکادمی او اکاد سروجی دینجان شما در رقم 3 اختا اکادمی را کتا کنیم میرم اکادمی ما او اکاد قربان زایرو شیر پرنگ رقم 6 اکادمی قربان زایرو دانجا اکادمی اکاد قربان زایرو اوشتگی یکی ولی جون 7 5 یک شیر بچه دیگه پاس کرده اکادمی حضور آد میمونه اکای سالیم رقمی 4 شیر سالیم او رقمی 4 اکادمی سالی دیگر میمونه اکای مسلم برام اکای باید دادیم سیروجدین دا اکای سیروجدین شیر بچه رقمی 3 اختا اکادمی راکت کن اکای معروف شیر پرنگ 500 کارتا دا حضور آد میمونه اکادمی ما انا اکای 2 تا ایکس چی نیکن 2 تا ایکس اکای رقم 9 اختا راکت کن شیر پرنگ نارتون بینون اکای قربان زایروف دانجا شیر بچه قربان زایروف اول میبینیم شکر جانی ما میرین شیر پرنگو خوبی که پروش نپا فتیم اکا 200 دوم در اکا جون میمونه 100 دیگر شیر بچه که اکا دیگر 3 تا ایکس پارتویا ای 2 تا ایکس اکای قربان زایروف نیستی شیر بچه رقم 6 هم خولی شد رقم 6 هم شیروی نه خولی شد اکا جانو اکا رقم 6 هم خولی شد
Akay Sirojidin utan şaşam gir. Akay Sirojidin o şeşe bacha. Akay ta x harekete koxi. Oxi biva yak apartu yok akajo. Şey palang şeri nar. Kan saksa. Nar tominu şeri palango. X vig D. Ya kozan. Bale akabanom joydom evra şeri bacha banom joydom. Au banom joydom akajo res harekete akajo. Akajo banom joydom evra şeri bacha banom joydom. Akad sad doma rakam ona sad rubl diga şeri bacha. Şey palango mere rakam sey. Rakam sey. Akajo pulo doma rakam tomek şum. Rakam sey şeri bacha. Rakam sey akay Sirojidin. 20. Bale akajo pulo doma şeri bacha. Pulo doma. Rakam 4. Rakam 4. Da. Rakam 5. Rakam 5. Ke 5. Au! Seta mohit kapak. Rakam 6. Rakam 6. 11. Rakam 7. Rakam 7 şey palango 22. Rakam 1. Ve dufan rakam 1 şey palango au 22. Rakam 2 akay maruf imo rakam 2 21. Khok kamera kajo. La bor bu rakam 5 akay o şamege baset mohit kapak zamen rakam 6 narad binme. Akay Sirojidin paftora kajo. Egla da otar kadem o şaval akay marujo mega o şaval şey bacho o şaval. Benim. Au he na kominu şöyle na kominu. Ama katak şu madem o boş mu mefakhrem. Zinda o şey zinda o şey. Akajono akay Sirojidin şey bacho damca akajon. Mene şey panago. Tamam akajon ma khshon şey bacho akajono şey palango darakan sakak şonli. Rakam 6 sistem xolish shermacho rakam 6 sistem xolish sheroy na rakam 6 sistem xolish shepalango au mege men sheroy na bale o shakay qurbon zair rakam 6 nesta khab buzwadim akay vale jo memona 1400 digar shebacha akay salin rakam 4 o oshdim akay Sirojidin rakam 6 se ay bozi burama akajon ma akay maruf shepalan 1900 digar memona akay XX numaras o. Şey palango şeroy na hiç kanesa akajonumun rakam 6 rakam 3 khola şey palango verin akajono rakam 6 rakam 6 11 rakam 7 rakam 20 rakam 1 rakam 20 rakam 2 rakam 2 akay maruf 20 rakam 3 şey palango 21 rakam 4 rakam 4 da rakam 5 şey palango 22 ako bu rakam 5 bu akar o şamage var 22 mere bu daha şey boş rakam bu hamiş akajono ma rakami 6 sistem khola şey palango ako rakam 6 sistem o akajono au mega rakam 6 sistem khola sheroy na mere daha şey akajono rakam 6 sistem khola şey palango Akoi rakam gi rakam khola sheroy na mere daha şey akajono rakam 6 sistem khola sheroy na akajono berim abuzi rakam 6 sistem khola şey palango rakam 6 sistem khola ham aksak shon sheroy na au na tom şey palango na tom binu gila dao ta kaden kafon sa kaden şey palango
رقم 6 3 خالی های 6 دو کن بگی تمام 6 میگه دو کن بگی درگاه کسی رقم 3 میگه دسته کنه بگیره بنشه پرنگو او نرتون بینو رقم 6 میبری بنشه روی نار اکای ولی جون شیپرنگ 1800 میمونه سر همتون تکا اکای سلیم رقم 4 همینجا اکای سلیم اکای معروف رقم 2 شیپرنگ رقم گوته 6 همبوته میمونه تکا جای من 700 روبل دیگر 900 داشتی اکای ایکس ایکس رقم خالی شد اوز بس که کجونا هم رقم بخوری شد اون شو برا اکجونو رقم 1 رقم اکای سلیم نسی شد بچه رقم 1 رقم 4 رقم 3 خوری شد پرنگو او شروع ناوی بوزینگاری روز که جو شدم بخدو روز کور گانده چور پاس شکال است اکای سلیم جون شو شد بچه اکجونو رقم 1 رقم 4 رقم 3 خوری شد پرنگو tamam Akacunu میرسه ما از سیلیکا شپک میکنم از سیلیکا پدیلیس هم میکنم که بفهمم که کانال لابوزی رفته سر Akacunu این همش علامتی که ما کار دیر سر کردیم هم دیگه فیرو درماده ما موندیم میره شروع نه Akacunu اکای مرجو یک منطقه میرسیم نگید دیگه چه نفهمید نگید دیگه نگید تا شیر بچه تو خمی رقم 5 7 Akacunu 1800 دوری شیپالانگو او مگه شروع نه گل در بوله автомат پران شیپالانگو تق شیپالانگو مو با شما میفخرین شروع نه ای نارتون بیدون اکجونی ما ای او نارتون بیدون شیپالانگو نارتون بیدون گل در بوله بوم گل بردیم به حواس ما عاشقی دیگر کس او ای نارت بیدون قطع شروع خوندگی دوی یک کشی میخونه یک نویساندهش که نامعلوم ای اکای معروف بینو شیر بچه که دفتمات بخواه معروف ای بینو شیر نه میریم اکجونی ما میریم شیر پالانگو میریم که جوش نیز بوزینگارمون بخدو مگنی این وقتا که اوچیرات میریسودنه اوچیرات اکای سالنجون شیر بچه خشون دیگه شیرینه فهمید اکجون پاسی درکان صدقه خشون شیر بچه او اکای زیومیدین شیرپالان وی گدی شیرینه او اکجون رقمای خولی داریم 1 4 3 شیرپالانگو رقمای خولی داریم 1 4 3 اکای زیومیدین جان رقمای خولی داریم میای فقط هم واره میزنی میری خیلی وقت بودی پرازه موسیقی خواه یک سیا بگی تمام اکای زیومیدین در یک سیا گیری تو شیر بچه او یک سکوتا دیگه مثل من یک قیقم ادام کنه پدیل سکن بوزینگارو در شیر بچه او یک 2 مینوتاک اکای زیومیدین جان تو رکت کردن میگه اکجون کشیدگی تیاره اکجون رکت کشیر بچه ای اکای معروف نارد بینو خمه میکنم که دفتمات بوار نمیکنی خیلت این اکای زیومیدین هم پول شما چه بچه میرین دارچی او میرین شیپالانگو میرین دار شد و داماد که میومد اکسن میرین شلانگو ای نارتون میرین اکای زیومیدین جون پول داماد اکا میرین شد اکای زیومیدین شیپالان رقمی
یک سر گیرفته میره داشت شپلنگو او میگه شپلنگو رقم 4 مونم خوریای رقم 5 بوده بوده رقم 6 میری رقم 6 رقم 6 شپلنگو 10 رقم 7 رقم 7 شپلنگو 11 این نرتون بدون رقم 1 رقم 1 شپلنگو رقم 1 12 گل دا بالای بون توی دوره رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 رقم 5 شپلنگو رقم 5 موشا 21 اکاجانو کارتان وافکن وارا شد در این وقت بیودنی وارا چی میشه بگو رقمی 2 خطی رقمی 5 وارا کرده 21 تایی 11 های بوز میبریم 10 های بوز میبریم 12 های بوز میبریم ای های بوز میبریم شپلنگو وارا درو 300 روبل مرحمت وارا شپلنگو او گل دا بوله автомат نپرونه تخت ای دوست بیو که همراه شویم اکاجون وارادورو یکم کس هستن شپلنگو وارادورو ها او نرتون میزه سه وارا او اکای زیومیدین گفتم من می جنگمون نفر ادام هست نیست من می جنگم تمام اکای زیومیدین گفتم من می جنگم اکای زیومیدین رقمی سه وارا اصل جواب وارا بود رقمی 5 رقمی 2 اکاجونو یکم کس وارا نمیدونه شپلنگو او نرتون میدی شروع نر ما با شما میفخریم شپلنگو خشومده شپلنگو نرتون با نزدیکین پول میمونه و کجورو با نزدیکین پول میمونه نه واسه نمیبرن که فالشیه هیچ کنه سه داریم سه کسبه اکای زیو میدیم باهاتون گفتم من بعد فرق آدم هست نیست من میدونم رقم دخشن نشون دیگه رقم سه میکشیم او اکای معروف چه بگی او اکای معروف تمونم به جنگو تمام اکای معروف جون رقم 6 دادم تخیر باشه او نارد بینم اکاجون نارد بینی شپلنگ آشا زیویدین آشا صدا بزن شپلنگ شما رقمی سه شده رقمی دخشن رقمی سه میشه شپلنگو گل داو تا کردن کفون تا کردن چی یعنی نرتون میدون گل دا بوله بون توی دور او نارد بینم اکای معروف جون اوف میگه شپلنگو او میگه نرتون میدی شده نرو که نره این در نر یک گلباز نگوه گلباز خیلی شیر گل دا بوله تریزا کس عیباره 300 روبل ما گیرید 1200 و کس نگوش بریزا بله شپلنگو رقمی 1200 1000 کرده رقمی 3 5 6 2 3 5 6 2 3 5 6 2 1 2 3 4 5 6 7 8 9 نرتون میدون دیل داشته اینه که سیر از وارا گفت هیچ کنه سه وارا دا بله اکا جون میدین جون پرو دو آقا شدیمون اکا معروف جون 706 شپلنگ 400 دیگه دونا ویگش 1000 روبل شپلنگ رقمی سر بکشون اکا جون میدین رقمی سه شپلنگ خاکی خنه 20 بعد نیست رقم 5 21 هم بعد نیست رقم 6 شپلنگو او 11 یک گره نمازده رقم معروف جون رقم 2 شپلنگو 10 اکای زیومیدین اگر همین رقمی 5 نمی رقمی تو میزن رقمی 5 با 20 اکر آوشا میگه او میگه دارت باشه رقم 6 کارتون موندگی نه ها این نرتون بینون به شروع نه گل دا او تا کردیم کفون تا کردیم گلی تریزا کسی کارتون مونوز میکنه یک سه پافتو این نرد بینو اکجون یک کسی میگه پافتو باشه شپلنگ پافتو اکت هم میکنه شروع نه او 6 پاس اکای معروف تا که 6 پاس 6 گروزی میکنیم در سری ولی جون تو دام شده اکای ولی جون اکای 6 میتی دست کنه اگر همه کارتون تو دستی بله شروع نه این نرتون میدون شپلنگ ها کسا خوش آمدین اکای زیومیدین نشید 300 روی کارت
Şaşa begi. Tamam akay diyorum bildiğin rakamı şaşadın. Rakamı çora metu da akay. Valijon. Benim rakamı panza rakamı şaş verim. Akay valijon rakamı çora metu da şey baça. Rakamı çora metu. Au. Nar kombinu şey falan go. Hey. Akay valijon 1800 1200 1800 در اصلا تمیز بکنم شد 2600 دیگه تو باید با واتساپ نمی‌نویسه ببینم گیر میمونه 2500 اکای معروجون دو رقم میده اختار شی پلان میمونه 300 روبل دیگه اکای زوبلی رقم 6 یک کسی اختار کجا 300 رقم میشه او این نارد بینم اکای میره رقم 6 رقم 6 کی پاسش کردم 22 او تمام اکاجون رقم هزار رقم تمام من از واتساپ رقم 7 20 رقم 1 رقم 1 شپانگو 11 رقم 2 رقم 2 شپانگو او 10 رقم 3 شپانگو او 30 رقم 4 شپانگو 22 رقم 5 شرینار نارتون بینو خوکی خنو اکادیانو بور رقم 3 اکا باسیده او شامگه مرین دالشی بورشه رقم چور ها کساق شما شیر پرانگو ها کساق شما دین گل داو تا کردیم گل با دامو تا کردیم شاید گلی کتاگی بچه‌ها که کتاگی او نارد این اکای زمینین اکای مارجون اکای واریجون شما شیر پرانگو این دار کنی شیر ولی شیر پرانگو هر کما رو یاد کرد شاید روز ما رو یاد کنید انا کو اکا داوستا من نوشتم ها کجا دیگه اکا تاریخ تمام شیر پرانگو تمام نه تو بچه efiri nol olan nişanlıcan barı küçük de savuşum. Amca da şey falan go. O pul partiye ne şey yapar. Ve şöyle rakam ise zaten rakam çoğu böyle gıla da o ta kadem tota onu da sonra bulmak. Ve şöyle akay valijon duvanim hazo yakin nim tataro mekinom monat hazo rublu deja se rakam tamam durur mumuna 700 روبل دیگه اکریم هزار تا روز رکت میکنم میاره شی فرانگو اکر معروف همه اونو 200 روبل دیگه اش اکر جمیده اونو 300 روبل دیگه اش او شوا بله او شوا تمام ما واتساپ درون پول تا کجا رکت کنم شی فرانگو اکدام واتساپ نیست وشه اکر 10 تا بوار کنه که واتساپ 3 تا در تلفن 3 واتساپ اینا شو میاره شی فرانگو میاره شروع نه رقم سه رقم 4 میکنیم رقم 4 شپانگو او 11 رقم 5 شپانگو 20 رقم 6 شپانگو 10 رقم 7 شپانگو 22 رقم 1 شپانگو 21 رقم 2 شپانگو 21 رقم 3 شپانگو او 20 اکادیون بور رقمی 7 اکا بس 22 او شامگه اکای این میاه خو اینا پاپ اکای هم او شاتا شروچا اکای هم راکت اکادیون اکنیم هزار تا رفت بلد این نارد دونسته پاچا میریم دارشی Yıllar da o tarih edeyim kaponu میگن tarih edeyim çıkarım ki hiç نشید kaponu نشید اکای هم پول دراف شه بچه اکیم هزار اما که kaponu بودی کردی بود ایجا جوری پوله نارد بینی شیر فرانگو گل گلی کتاگی بچه نه کتاگی میشه شرای شکو ولی شرای نار چی kamera kaç ismi var? Şu an kamera sol düz takacağım. Onu bir kayış kırmış. Sol şaka. Hatta
اصلا جاویدی سال بود کن وقتی یعنی کامل پیشینه نمیشه بچه ها بله شروع اینا بفرمایید شیر پلنگو رقم هذا رقم یک من نارتون بله شروع اینا شما شیر پلنگو یک گل در بوله توی بوم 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 بله شروع اینا اکای ولی جون شیر پلنگ رقم زاد در رقم سه رقم در رقم جون در باید فکر هزار دیگر دنون رقم جون میری هم نیست ولی جون اکای ولی جون اکای معروف سادی دیگر دنون اکای جمعی آوشی شیر بچه همه درس بوش کسی همون نوسته خوش میجاش بریزه چوی کاش ما حیرون رقم یک شیر پلنگو رقم یک 21 رقم دو 12 رقم سه 10 رقم چهار 20 رقم پنج 21 رقم شش 11 رقم هفت باشه شیر پلنگو رقم هفت 20 اکا بور رقم 21 بفکرم 21 او ولی اکا یک 21 21 هم 12 10 11 21 او وارا جون وارا شیر پلنگو وارا 5 üstü 5 یک var diyor میدونی شیر پلنگو رقم کس var 36 پسای 36 پسای تا کجون 36 پاس بشه کجون ما کوم یک پاس داور بدوریم هیچ کاری پلنگو ای نار توم نشرو نار گلی کتاگی دختنا کتاگی بای گلوی داگی دختنا کتاگی ای نار من شیر پلنگو گلا و هوا دادیم چی برای پاس کردیم ای شروع نار هر کیمو رو یاد کر از اون برخوردار بود سلطانی دوستان رو گمه کن اکل معروف رقم میده دوباره میدونه شیر بچه ها دقیق اکل معروف دیگه دوباره بگیرون اول اکل اختنگوز هزار دست مدونه شیر بچه ها او اکل علی جنگوار شما شیر بچه ها وارا سیکادی و زوال تو یک آدم دو دروازه تو اکل معروف بدون را خود شیر بچه ها رقم یک رقم 5 وارا کار اکل معروف بگه رقم یک دیا یک بگی رقم دیا میشه پلنگو وارا سیکادی شیر بچه ها وارا کدن شیروی نه رقم یک رقم 5 یا خشن نشون رقم دو میریم اکل معروف رقم درو واردای اکادون ها جو هست شیر بچه ها جو هست اکادون اوچال میاد میسیم بعد این کن جو خالی رقم یک سه خالی سه و شش خالی اکادون وارا درو یعنی کس وارا سیستم نمیدونه شیر پلنگو اکوی وارا درو او نارتون بینو شیر پلنگو نارتون بینون یا اکل معروف میدونه دوباره تمام اکل معروف ترکیب دفعه میدونم تمام اکل معروف بدون شیر بچه میدونم بله شروع نه همه خمو غای یک دو 5 همه خوره 7 8 3 4 اکل جون بدی ولی جوان او اکل چشاتو شیر بچه جوان است شیر نه او شیر پلنگو او اکل معروف پولش اومده او چرا گیر دوباره تمام اکل چرا گیر شیر بچه بله شروع نه راکت هم میکنه علی جان راکت هم میکنه باید دیگه دو رقم خوری میشه بتونیم شیر پلنگو مجاهی دوارا او اکای مجاهی جون یا براک میشه اکای شیر پلنگو رقم یک 5 وارا کار اکای رقم 2 رقم 4 درو واردان اکای مجاهی رقم 3 7 6 خولی اکای معروف درو اکای علی رقم 3 4
گرفتم اکای معروف پول داماد اکای مجوی اگر رقم ورام درو شه بچه 7 6 خوریه اکای معروف خواری دیگه هفتگی ولی جو میگه هفتگی اکای ولی رقم 7 هم گرفت شه پلنگو 6 3 خولیمون چندی 300 اکای مجوی رقم 3 6 دوال خولی اکادو میگیرم مرحبا رقم 3 6 دوال خولی ای نارتون میشه پلنگو نارتون بینون بنشه پلنگو گلا داو تا کنه کفو کفو سال کنیم اکا علی جون شیطان اکا تا میکنیم اکا جون اکا علی جون پول شما اکا علی جون پول شما اکا مجوی رقم سه گیریم تا اکا مجوی جون رقم سه گیریم تو شبچا راکت اکا جون ما راکت شبچا رقم سه اکتا ای شده به طور شروع میشه شروع نه اوپا رقم سه اکا مجوی دون شیطانگو رقم 6 مخوله تمام میرم رقم 2 چی نفهمیدم سه تا بود تمام اکا سه تا باشه سه تا برشه شده بچه گپ شما به همه خطا کشیده بود شد رقم 6 پیکار نکردم رقم 2 می سه تا بود کنه که جنوب ما سه تا میره به همه خطا کشیده شد رقم 6 رو میشه تو پارت میره کامنتر خونده تو فکر کنید پارت میریم سه تا باشه که جنوب سه تا میشه تمام او نه تو میشه پلنگو با شما میفهمید تو میگه با تا کردی بنشه پلنگو گل دا با تو تا اون دوستان رو گم کن ای بچه‌ها میگن کسی کامera بیزی با کسی کامera چالی میگن کامera کسی نداره کار میکنه ببین رقم 2 شه پلنگو او شیطون نه تو میشه پلنگو گل دا او تا کردیم گل با دمو سال کردیم وقتی میشه که دست بار بود زمین یا دست بله میشه دست بار بود زمین بنشه پلنگو اکا علی جون اکا علی جون شه پلنگ رقم 3 پول داماد او شدیم اکا ولی جون رقمی 7 درو وارده اکا ولی 1000 دوشتی شه پلنگ میمونه که جونی ما که بوشتی 700 دیگات اکای ام کی رقمی چور اکا علی شه پلنگ اکا موجود اکا علی جون او شه بچا اکا معروف شه پلنگ 500 رو که 300 دیگه اکا جونی ما میمونه اکای مجاهد همینجا شه بچا اکای مجاهد او اکای مجاهد همینجا شه پلنگ چی همین خلاص چی خشتای تو کدی خواندی خواندی استای برای زبر کنه که استای برای چی استای برای برات زبر کنه که چی میگوید اکای ولی اون رقم دکا ماسک میگه که زبان کنه پس رقمش پاس کنیم بپرسو پس اکای مجاهد پاس کجون اکای ولی جون شه پلنگ میمونه این خیلی نبود دیگه اکای معروف جون شه پلنگ شری نه میمونه 300 روبل دیگه اکای علی اوشلیم اکای رقمی 7 شه پلنگ دست چوب 5 رقم بود نبودی اکا جونو او پاس اکای مجاهد رقمی 3 پاس کرده اکا ایسر میشون کارترا اکا جون پلنگو همه کی خیلی خوشمانه شروع نه پوم میشه چی گپ شده نه همه خیلی شده و خیلی کود باز تو روزو میشه ده کسگه این نمیشه شه پلنگو میرین شه پلنگو و هم اکسا خوشمانه این نه کمبینون میرین اکا رقمی 3 پاس کرده ای بلا بخلو یا دست میگیره در همین شروع دست میگیره خیلی
من شروع نار 3 تقسیم گفتم 3 تقسیمش میکنه شه پلنگو. من شروع نار ده 3 خوریار 4 5 6 هم خوریار میره شه پلنگو. یک 2 3 4 5 6 شروع نار. بریم. سه رقم رو مگه 5 کتا بوزه اب شکجون میشه 1200 روبل ویک شکر مالجون 300 دیگه دو رقم اکی امی علی اوش اکی مالجون میشه 600 روبل 700 روبل گاد رقم درام چوشه پلنگو رقم 2 بودم چو رقم 2 شه پلنگو اکی معروف 22 رقم 4 اکی علی رقم 4 10 رقم 5 11 رقم 7 10 رقم یکی خیلی دوباره بود 20 اکو بو رقم 10 که معروف آشامگه اینم مونده کارتو سه توش بود آجا بده رقم سه میشه پلنگو اکو که گفتن که رقم خولی هستا شه پلنگو رقم خولی داریم رقم 3 بود اکای زیومدی جو رقم یک پاس میکنه کجاش کدوم رقم تا پاس میکنه شه پلنگ برین دارش شه روی نه او بگه شه پلنگو 4 پاس چه 7 5 بود اکا جانو حوز میگه رقم چند خولی ها رقم 1 3 و 4 با ماشین خولی ها من شروع نار او تمام اکای چشم سوز اکای دستگی اکای علی جوز یک منتق میتونه کنم اکای زیومدی پاس میگه اکای زیومدی این شیپالان هفتای شرینا من شیپالان و 50 هفتور تمام اکای جانو دا تقسیم جو بجو میکنم دو زای تقسیم سمیری نار تومین شروع نار تومینون گلا داو تا کردیم گلبا دامو تا کردیم گلت گلی کتگی دختنا که چتگی بریم اکای جانو ما شیپالان دو اکای معروف جون شیپالان اکای معروف رقم 2 تا قایقتا کجان 300 و شکل کارتا ده 1201 بود میشه 1500 1400 شه بچه میمونا بریم اکجان ما اکای والی جون رقم 7 و 5 تا گرفته شه پلنگ میموند 500 روبل دیگه است اکای زیومدین شه بچه دامجه اکای زیومدین اکای علی دبت رقمی 1 2 3 اکای علی جون رقم 1 2 3 اختا کجان اکجان راکت کن اکای چشمسور گیر تو تا اکای چشمسور شه بچه راکت کجان اکای چشمسور رقمی 4 اختا کجان راکت میکنی رقمی 6 من خولی مونده 1 2 3 4 5 1 اکای علی جون رقم 1 3 اختا کجان اکای علی جون رقم 6 بتون تا رقم 1 3 3 2 صحیح دو رقم 1 3 6 بتون تا 1 2 3 4 600 اومد اکای علی جون شیپلان رقم 2 گفتم که 2 صحیح دو فرام شد رقم اجای 6 بکن رقم 1 6 3 خوله بتون شهر 3 شده تو اومد اکجان پول اومد امام علی شریف وش امام علی شریف شه بچه شما اکجان ما علیک سلام اکای علی شیپلان رقم بجای دو رقم 6 بتون تا رقم 1 6 3 خیلی میشه اکای چشمسور 200 روبل دیگه دونه شه بچه 300 روی کدی اکای علی جون رقم 1 6 3 اختا کجون او بچه خون خورا
رقم یک سه میتونه 6 دکه و میتونه اون 1300 یک میتونه 400 روبل دیگه. نه شی پلنگو کدو رقمون. اکای موالی جو حوز بعد انکم میگم تو کدو رقمو خوله رقم سه میریم. رقم سه شی پلنگو او 31. رقم 4 شی پلنگو 10. رقم 5 شی پلنگو 22. گلی کتاگی رقم 6 10 بختنه کتاگی او رقم 7 خوکی خنک 10 رقم 1 20 رقم 2 شش پلنگو رقم 2 11 اکادیمو بول رقم اینی اکا رقم 3 او شامگه رقم 4 میریم نه تومون شیر پلنگو خوش آمدین همه کسا هر کی ما رو یاد کرد شاید روز ما هم عقل کنیم او رو یاد کنیم اکا اسم ایموالی جو او شاور اکا ایموالی جو از بیش اکا رقم خورش 4 5 6 گی 6 داد رفت اکا چرخسو 6 دادگی مکتوب هر اکا چرخسو یک 6 سوی دورشه بچا او ازداز 6 سوی دورا من داش شرینا او نه تو شرینا همه کسا شما پلنگو همه کسا شما گلا دا او تا کنه که فونه او سال کنه نه تو می قضیه شری فونه شرا اصلا میسه اصلا چهار میری او نه تو می شری پلنگو شما دین چرا ایمانتی چرا گرفتگی اکل چرخسو چرا گرفتگی اکل معروف رقمش شده شه بچا اختا 1100 دیگه اونا 1100 ولی جو میمونه 300 روبل دیگه اکل علی 400 باشه کارتا زد میمونه 800 روبل دیگه یک سه اکل چشمسو سه بچا میمونه 100 روبل دیگه نمیشه پلنگو رقم 4 او میگه میری رقم 4 شه پلنگو رقم 4 شه پلنگو 20 رقم 5 شه پلنگو 21 اکا این ممالی جون رقم خولی شما بگیر یک جون دعوا شده کم برید تا رقم 6 رقم 6 پلنگو 11 رقم 7 20 نرخ هم بیلمو بشکو میفخن شه پلنگو رقم 1 خوکی خنه 10 رقم 2 که معروف 20 رقم 3 22 اکا بول رقم 3 اکا اوش شما بگیر بو سیدا برید درس باشه رقم شد اوش شما اکا نره بینو Veli dashi, dao sera pasan se na hindi zatan shon da bdai. Veli dashi, gula da o ta kadin ka fondana o ta kadin ke panango. Veli sheloi na. Veli. Çora turşu şeker. Tamam çora turşu çemek. Gol iş mekan şey falan gol iş. Gılı trezar. Ta saat koymu noz bekna kulay sar kuş na rezar. Au nare tomunu şey panango na tomunu. شما جلوی نار شما دین هر جا که قدم مانم معروف هفت کلیت هست هفت کلیت هست کلیت هست اکه معروف نفرم چون که اکه شما برید هفت کلیت میگفتم شا هفت کلیت اکه هفت کلیت اکه معروف چوردیش بود ای بلند ها شاه شده میگوید هفت چون اکه چشمسو بخدا فرموش کردن هم برو هم جمعه برو اکه جون اکه معروف 900 میمونه اخیران کنه 6 اکه جون اکه برای جو شیپلن میمونه 100 روبل دیگه اکه علی میمونه اکه جون 1200 دیگه اکه چشمسو علی چشمسو میمونه شه بچه او شش بلیش گریش شش گیرم اکه بعد دیگه دیگه پس میکنه اکه جون میخوایی من شیپلنگو بعد دیگه
پس میکنم رقم 4 رقم 4 شیر پلنگو او دا رقم 5 دا رقم 6 11 رقم 7 دا رقم 1 شیر پلنگو 12 رقم 2 رقم 1 20 رقم 2 شیر پلنگو او اکای معروف در اوید شیر سه تا بوش خلیف نارد من رقم 3 خوکی خنوک اکاجانو بور رقم 3 تا بوش خلیف اوش شما میگه شیر پلنگ من رقم 3 اکای معروف او میگه شیر پلنگ نارد من اکاجان اخ شما شیره نه همه کتاک شما دین گلد دا او سال کدین گلباز او سال کدین ویلی شیر پلنگو طول شش علیش میکنند نکن طول خط شش علیش میکنند اکای معروف جون طول خط شش علیش میکنند شش پاس نکن کجون بله میگم اکای چشمتو طول خط شش علیش میکنی دو شش نه میگه دو شش ساز نمیگه اکای معروف جون دو شش ساز دو شش گیر نه اکای جون نگفته سا اکای جون صاحبش نگفته سا من رقم 3 اکای چشمتو شیر پلنگ رقم 4 بگیری صاحبش نگفته سا دو سه نمیگه میگه دو شش گیر نه شیر پلنگو اکای معروف جون 900 شیر بچه داشتی اکای معروف 900 داشتی 800 دیگه زدی اکای جون میشه 1700 دو کارتا بدون 1500 اونو 200 پداکه دون تاکا جون اکای ولی جون اکای تک سال دیگه شیر بچه اکای علی شیر پلنگ 1000 او نمونه اکای چشمتو شیر بچه پافتوری اکای چشمتو شیر پافتوری کجون او گلی تریزا کافونdan gel sabit böyle. Akadyon jdan ne kençe bacha? Akay xawali utan haft pas. Akay imomali akay haft ta megiri akay imomali. Akay imomali. Do da ki bozi dardas. Do ki bozi dardas. Akay imomali چی میگه شبانی چی میگه پسر شیر پلنگو رقمی 7 مخولی akay akay بمون 200 روبل دیگه‌اش آمد اکای چشمتو جون شیروی نار اکاجانوی ما رقم 7 خوله اکاوی تماشوبین بازینگارو رقم 7 کمای 7 کمای 7 کمای شما اکاجان دو زدن میکشه فلان یکم دو سه رقم شما تا اکای اصلا سلام علیکم اکاجان رقم 7 خوله شیر بچه میگیری شا اکاجان ما اکای اصلا رقم 7 ما خوله ای رقم 7 خوله دور شیر بچه او هم مکتاف شما شیروی نار شیروی نار در اکاو صدقه شیر پلنگو شیروی نار رقم 7 خوله دارم اکاجانو او ايش يا اكيد هم kamera da. Ako bu kadın ki kaç seviyorsun? نشون چه بالا کنم چرا نشون چه کسی شما نکنم Ako ima kadın ki kaç seviyorsun? Pas ako medruyum nasroyka. Medruyum kaçesva. Medruyum drugi. 1080 da memnunum falan go. Ayrı milyon işim yeteşirna. خدا خیر نشون اکای مومالی میگه 7 تا بگیر اکای مومالی جون اکای تکشیر بچه 7 خولیه او اکای جون 7 خولیه اکای مومالی جون اکای تکشیر نار اول شیر بچه میسیم اکای ایکس ایکس نیزنای اکای جون میگه اکای جون بعد یک بودن فوتبال اکای جون
دود به دود که بازی در دست حوصلش نبود پولش سور است آی نرد بینو خطی شیرخونی لکای اکای مومانی لکه که بچا اکای مومانی جو لکه تا میکنی شیری نه لکه تا میکنی بیا یا برمنیم بازیمون لکه تو لکه لکه میسی اکا میسی شیر پرانگو بیستیا اکا میچو اکا میچو بیست اکا پنج اکا پنج شیر پرانگو بیست دو اکا می شاش اکا می شاش شیر پرانگو دا اکا می هاف شیر پرانگو بیست اکا می یک شیر پرانگو بیست دو اکا می دو شیر پرانگو او خوکی خنده اکاجونو بول رقمی یک اکلا اوشا میگیم با 22 میریم دارش اوشا رقمی بلین اکاجونو کارتم وارا شد وارا درو محمد وارا دوشه پراگو 5 1 وارا کلا وارا درو добро пожаловать на канал вара буди ше паранго вара ше пачо вара ау шеро на вара доше паранго 22 вара ка ше паранго بریم همین وارا میدونه شه پلنگو وارا اکوی وارا درو اکاجونو گفته سام شه پلنگو وارا شد وارا میدونه شه روی دار وارا درو وارا میدونه اکاجونوی ما میدونیم ده شیروی نار وارا میدونیم وارا کلا شه پلنگو رقمی یک رقم 5 شان شده رقمی 6 میری اکای چشمسور فهمیدون اسلام شانسون وارا سسالی اکاجونو از یک آدم شما بوده با برین درو آدم میتونین اکاجونو وارا شه شه پلنگو شه پلنگو 300 روبلی وارا اکای معروجو اگه رقم تنم دو شه بچا گل دا بولوی بوم پولی عربه میشم چشم بگم اکای اسماعیل جو تو گفتی رقم اکای امام جو گفتی رقم 7 تا میگه رقم تنم میکنی علی دکاس کاش تو را بگی اکاجونو رقم درو لوبو کس ایبر تو دیگه بود رقم خلی داریم 3 4 6 7 شه پلنگو رقم 3 4 6 7 شه پلنگو وارا درو های اگه کسی است زیبان کون نداره خا کم بعد نمیگه اکاجونو یا تو پیدا کسی که بتونه برا تا اکاجونو پوریا ببین شهر نه چه چون زیبان که مو کور کای سر روز دارو 24 ساعت بود ببین شه پلنگو او نه تو میدونم اکاجونو ببین شهر نه گلا داو تا کاره کفا سا کنه شه پلنگو هر کی مورو یو کار از کافلا جان شد داریو شاد دیو ببین شهر نه اکاجونو شه پلنگو شهر نه ای وای شریف و بچه سبحان الله خلاص نه شهر نه هیچ kanal durma şey var çok şöyle ki de film olsun kalkın nadir guardo badi saate daha ekin olmaya devam nar tomun şey falan go nar tomun gla da o mata kalın telakine sağ kalın şey falan go eto işte kafuna ve şeroy nar dar sani naf sifut ve şey falan go rakam yak 5 nişon da gel rakam 5 nişon da rakam şaş benim şaş nes mu rakam yak benim yak 2 5 yak 2 5 yak 2 5 yak 2 3 4 5 6 7 8 9 10 11 اکن اجداد نکنه هر روز مردم اکور برای فیلم سازشان اکن معروف جان اینا شیرپلنگ ما 1200 دیگه دونه اکجون به شیرپلنگ خدمت میده 800 روبل بگیرش اما پلی یک کارت راه سور میده اکن یک 21 اکن دو اکن معروف مو اکن معروف خود که کنه برو دا اکن 5 20 اکجونو بول اکن یک اکن اوشامگی با 21 زم ben ders boşan akami de nar tom benim şey falan go gülü katagi dixsana ki katagi hay katagi ne zor eğer x nezna şey falan rakami haf mohola şey başa rakami haf mohola megile kajom rakami haf mo şey başa kholia au mege men şey nar gülü da o ta kadar kafonlar sa kadar meri
Akay X nizna şey falan akay hafta kolye. Ben şöyle ne? دادی به داد که زور ها اکبازی زور است هفت مدد هفت تا پس هلی کنم اکای خوالی جون بگیرش اکای والی جون نه şey palangor rakami diğer zar rakami demeli o şava şey palangor gıla da o ta kaden kafondan astar kan şey palangor gıl da bolo bon tuydora totaonido sonra gumma kumeli akay maruf mara hazır o oş memuna akay vali jon hazır doş memuna hazır 800 digar akay ey astagfirullah akay vali jon hazır doşi bir 800 bulu bud memuna kajoni ma hazır 800 digar akay ali şey falan rakami این نزد ولی خیلی دقیق کنم اکای ولی جون 800 روبل دیگه میمونه اکای علی شیپلان اکای ولی جون 1002 شی بچه میمونه تا کجا 1600 او بریم اکای چشمسو شیپلان میمونه تا کجا نیما 100 دیگه بریم شیپ اکای مو 7 تا با قبلا ندادیم 7 تا قبلا ندادیم خوانی 400 رفت 400 برای چی رو که پول داشت کجا ای ما هزار سو کلام بولا ای او بده بخشش ما اینا هزار سو کلام بخده اومد کجا دو سال دیگه میونه شه بچا اکای علی خطا میونه 1600 اکای چشمسو شیپانا میونه 100 اکاجونو رقم 4 مخولی 4 هیچ کدام داموز نشی رقم 1 2 3 4 5 6 اکاجونو رقم 4 مخولی شروع نه اکای 3 تا ایکس اکای خواری چوک دروغ میگه شه بچا بو میگه برو کدومی ما ترى خطا اکای پیپتا کایزا ای چور اکای چشمسو ری اکای چشمسو بری شه پلنگو 1 2 3 4 5 6 7 میکافون شروع نه رقمی دو اکای چشمسو چون اتیای رقمی شه پلنگو او اکای محرجون 22 رقمی 3 او 22 شه پلنگو رقمی 4 رقمی 4 او 11 رقمی 5 رقمی 5 او 20 رقمی 6 رقمی 6 10 5 ما بودیم رقمی 7 او 11 رقمی 1 خاکی خنک اکاجونو بول رقمی 2 اکای محرجون اوش شاشه بچا ben daha şivorşa رقمی بالله 22 شام 22 بدهی اکاجونو وارا دو سی بریم اکوی وارا درو فهمید وارا شه پلنگوی وارا درو مرحمت وارا او اکای پاپ شما شه بچا جوی خولی ها اکاجون باید همین رقمو خولی میشه واز بسون آدمو رقم میگه آدمو دو سی تای دور شه پلنگو اکوی وارا درو شه پلنگ اکای معروف نه گفتم زد یکی دو جال 22 دیگه بده نه گفتم خرسان بکنم جوی هست پاپ اکاجونو اکای اگون خزوراوش دکان گون خزوارا نداشه بچو اکای الهامبک جو هست شه بچا از جو میومید ای شه پلنگو دایجی کامنتر بزن از ما بخون وارا بده گویا اکاجونو و شه پلنگو هیچ کدام من نمیدونه ده همین سه دو کات بکشم کارتوشا کی من شه پلنگو میگه نمیشه میگه تکی من شه نه او میگه شه پلنگو او نه کوم شه نه دا دو سه بکش رقم دو نشون نگه رقم سه میشه پلنگو رقم ما دودی
رقم بیشتر بچه دو رقم جمعه علی دوارم دو رقم تاشیر بچه. چهار odam دو رقم چش اکجون رقم 4 odam دو شیر بچه یک ایلهم بیگ. Aka Alijon اومد طرف یک سه بازی درو وارده است. Aka Alijon یک سه ما در رقمی تامین کردن. اما اول بازی یک دو سه یک سه دو نه یک سه چند خالیه. Aka جونو با دواره تا قد دو سه کرده همه رقم یک خالیه. Aka جونو وارد درو یکم خسبه درو نه درو دمی Aka معروف خطر Aka علی میکشم بازی ما خنده نکنه بچه‌ها هیچ که دوارم از وارد درو نیست. او Aka رجمی جون خوشحال شه بچه‌ها. به شروع نه. Tamam ben bir kaç bozuyor aşağı. Akajon'u okuyor. Ay mobil şu an hiç kanadırım mı diye veriyor duvardan ametunum. Akai İlham Bey. Acil şu an hiç kanadırım mı veriyor parçalar rakam bir şu anda gel rakam istemesi başlıyor. Ya dese çok pan şaş faş ne da. Akai Ali بعد ata yakam yak siyah dolar girmek dua kajon fakat der rakam tahmin kaysan şey bacha. Rakam ise şey falan go. Okey şunu da. Rakam 2 rakam 2 yoz 20 ya yakam bu rakam 2 akar o şamel daş bacha rakam 3. Au na tomunu şey falan go na tomunu. Aka Ali John şey bacha uca se tamam gutun soyu buç dam cevap gutun şame giri جواب ندادی که تو رقم یک سلام تو تا حالا رقم دو رقم کایسان شیر بچا دو رقم دو شرینا ولی شیر پلنگو اکل موجه اوشو چوا چی میگه هر رقم اکل علی جان رقم یک سر کایسان شیر بچا 10 بوزه موبایل گذاشت و تو با یک سه بوز داری ayette ya rakami minus kalesan şehir falan. Nedir rakami? Akay pozun hozmete şehir falan ve uçağın kolay. Au bu çanda. Eğer tacımı iltimos kan ta komentar da biz kan resmen bu konu ki neyse. Ben şöyle dar hangi WhatsApp kadar şakacı no hama durumuna gel kasa parayı dağıdan. Ben şöyle dar Akay معروف şey falan 1400 eğer tozdan durum. Böyle şey falango. Akay معروف şey falan. Rakami şaşıdı ayakta kajon ma yagam rakam ta pas mekin kajon. Ve ona ta kajon ma 1400 zul rakam da bozum duruyor. Akay valijon. Rakami 4 5 evet 4 5 hafta 5 hafta me ona o. Böyle darshi. Akay Ali رقم یک سه اختراکجان ما میمونه 1400 دیگر اکای چشمسور شیپالا رقم 4 اختر میمونه کجان ما او اکای علی ما ترا گفته سام فهمیدون شیپالا توی رقم 1 2 3 گفتی اونجا رقم 1 6 3 خالی بود من گفتم اکای علی راجع رقم 2 6 بتمود که دیگه جواب نداد گفتم مردم بعد تو رقم یک سه دادم بعد رقم بازی کاری ساکجام 1400 دیگه دست من دوریم نمیشه پلنگو داش بوش بازی دوام میشه او میگم میری رقم 3 پلنگو 20 رقم 4 شه پلنگو او 31 رقم 5 22 رقم 6 22 رقمی هفت بچو 29 تون بینومه گل دا او تا کن کفوندا سا کن 11 رقمی 2 20 اکادونو بول رقمی 4 اکا با 32 زد ای با 31 زد او شامگه می دارش بود رقمی 5 نه پاس اکا همیداش ده تا شکر برده تمام پاس و شکرجونو تمام اکا علی جون
شیر بچه‌ها رقم 4 مخولی های اکادیونو رقم 4 مخولی های شروع اینا رقم 4 مخولی های او شروع اینا رقم 4 مخولی های همون در واتساپ اکادیون بروید اکای ولی جون رقم تافتور های اکای ولی جون رقم تافتور های چورگی چورا اکای پوپ رقم میکنه شیر بچه ها یا اکای دیگه دارم بلو بود تمام کی بود نمونشم خونم اکای الهام بیگ شیر بچه ها همجایی اکای الهام بیگ همجا ده شیر بچه ها چورگی اکای معروجان چورا دادم رفت شیر بچه ها ای زنی اوزان روی که خزنه اینی زنی سفید بکشید روی که 600 رو بود من شیر پرنگو رقم 14 رقم 5 من شیر پرنگو او znaš akajom tu pasio akajono akay havalin burma akay pop raqam 4 metr ta şey bacha او akajono raqam 7 5 مخوله شیر پرنگو akay ilhom beg همینجا ده شیر پرنگو شروع نه akajono ما رقم 7 5 مخوله akay pop raketa şیر bacha نه 400 نمیدادی اکای حوالی جون پافتوره اکا جون ای باید داشت سیزده یامون نه iki پروس اکای خوالی جون پول دوم شی بچه در رقم 75 ریخته اکای والی جون 75 درو والا شی پلان 200 روبل دیگه میمونه اکای پو براکت کدی اومد اکا پول دوم شیر پلنگو شروع نه اکای پوپ نکرده کجا همون اکای پوپ شیر پلنگ 200 دیگه میمونه کجا سکت کرده بریم اکای اصلان جون 5 زنی تا 1 2 3 4 5 6 7 تمام بریم اکای اصلان جون شیر پلنگ دا اوش رابونه اسم در کجا نیما ای نه تو میدون شیر پلنگو گلا دا او تا کردن کفون سار کردیم بریم شیر پلنگو رقمی 5 رقم 5 شیر پلنگو رقم 5 شیر دارو 12 رقم 6 رقم 6 21 رقم 7 او رقم 7 شیر پلنگو کارش رقم 7 11 رقم 1 رقم 1 شیر پلنگو 10 رقم 2 شیر پلنگو او 11 رقم 3 20 ولی جون رقم 4 شیر پلنگو رقم 4 21 11 10 11 20 اکادیونوی ما شیر پلنگو 300 روبلی برای مرحمت کی برای بدون شیر پلنگو اومد رحمت زنده باشه اکادیون من شیر پلنگو شیروی نه اصلا او اکای اصلا دو اوش لکه اودم ختی شیر پلنگوی برای درو برای کی میدونه اکادیونوی ما 300 روبلی برای شیروی نه بده داشتی اکای خوالی بتگه 5 میده برای درو تمام اکای ولی جون شیر پلنگو برای شیر رقم 6 رقم 4 اکای ولی جون گفته کی اکای علی رقم 3 اکای ولی جون رقم 4 دره بگی اکای معروف رقم 2 شیر پلنگو میرم اکادیونوی ما در اکاون صدقه آن رقم نمیخشه نشون دیگه نیش بریم او من شروع دا گلا دا او اکای علی رقم یکم بگی اکای علی میگه یکم بگی گیریش اکای علی جون من شروع نه هر کی ما رو از تو جدا میکنند زندگیش رو خانه خراب میکنند ای نر تو میدون شیر پلنگو
خشان شیرپلنگو خشان هر کی ما رو یاد کرد ذره ما عقل داریم خشان روزی از روزها رو یاد کنیم اکا پلو دومدگی های بین شیرپلنگو باید نشون اگر اکا چور شش چور برای اکا شیرپلنگو رقم شش خشان نشون اگر رقم هفت بریم هفت خوله رقم یک بریم یک دو سه گریتان چور دواره بود پنج هم گریفتن پنج هم گریفتن شش خوش دواره بودم بله بله شیرپلنگو او بگن شروع نه دارشی باشی گزاوات یک دو سه بله شروع نه اکه ولی جون گفته که که ولی رقم پنج گفته میگه میریم بله مکجانو اکه علی رقم یک سه درو وردای میمونه تا کجانی ما 800 روبل دیگر اکه ولی رقم پنج درو وردای میمونه 200 روبل دیگر 300 اومد کجان اکه معروف رقم درو وارد شیرپلنگ میمونه 1100 دیگر بله شیرپلنگو کس میزنه چکه دوباره یک دو سه یک دو سه چهار پنج شش اوه من یکیم هزار اون شش شیرپلنگو رقم یک رقم یک شیرپلنگو رقم یک 21 رقم دو 11 رقم سه 10 11 رقم چهار اوه بی رقم چهار شیر بچه ها سه تکرار او نرد بینومه رقم پنج او سه تا ده رقم شش خوکی خنه اکر جانو بو رقم سه تکرار اکر اوش هم بگیم تلینکش کرد این از سه کارتایی که در وزینه بود اینی پدر نمکا بود نه شده نه او بله شیرپلنگو گلا دا او تا کردیم کپون از تا کردیم بله شیرپلنگو این نه تومین شروع نه بله او شاه شیرپلنگو کس میزن او شاه بله داشت شیرپلنگو از کردن او این نه تومین شیرپلنگو بله داشت بوزه ما نمیشتیم بله شروع نه از همین چور زد از همین پنمه او شاه شیرپلنگو او شاه اوش شاش کس دوازی بود یکیم هزار و یک جوزه کدونی ما بریم یک سه چور بله یکیم هزار بله اکه ولی جون شیرپلنگ میمونه 900 روبل دیگر اکه ولی جون رقمی 75 او اکه علی 800 داشتی تو رقم تموم میشه 2100 دیگر اکه پوپ میمونه 100 روبل دیگر بله شیرپلنگو ای استغفرالله اکه پوپ اوش شوات ای بی یک کسی اکه وای بدون من شیرپلنگو اکه علی میمونه 600 روبل دیگر شیر بچه اکه پوپ میمونه 1500 دیگر شیر بچه اوش چوا اکه پوپ 1500 اکه پوپ جون 1500 کار شیر بچه او رقم 4 زدم رقم 5 میریم رقم 5 هزار شد کارت دفعه دارم شیر بچه 1500 نمیشه که جون رقم 5 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 رقم 1 اکه معلوم جون دو تا رقم 1 شیرپلنگو
او 22 رقم 2 او خاک خنود رقم 3 22 رقم 4 22 400 درون خود رفتم چی میگه 400 درون خود رفتم بشه پلنگو ای پلت ست خطا وارا شد وارا اکمیما برحمد وارا بدوشه پلنگو وارا 200 روبلی یس پاس چی یا پاس اکه مارجو پاس هست بچا بله سه رقم وارا کنگشه بچو اکو 200 روبلی وارا اکه پوبجو میمونه 1600 روبل بوده بخشه کجا ما اکه علی جون خود 600 روبل دوری اکه مارجو خود 900 روبل دوری اکه ولی جون خود آوش لگی اکه تو میگه 7 تا اسکار نبوده 7 اسکار نکنه گیرم من چخالی بگتم شو اخی اکه مارجو 62 اختا شد بچا 62 خونی موسا خواهی بشون نوز بخونم یکون دو بخونم ای مایل اخیر ولی جون مایل بچه برای 100 روبل اکو هیچ کمالا نمیدونه 100 روبلی ده همین خودمو میکشم اینو چی بالا داره کانال ما خودو ببین دسته کسر کشش بچو اکه مارجو که رقم دورا بدور تا اکه مارجو رقم دورا دور شه بچا tamam اکه مارجو دورا گیرش 5 وارا tamam 5 تا گیرتون راکت اکه 100 دیگه 100 دیگه راکت اکه جو هنوز وقتم نه شروع نه رقم 1 3 4 کم 1 نشون داد رقم 2 گیر دو انجام 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 6 falan دو حالا که من اکه حالا باشه پلان میمونه 700 روبل دیگه اکه اولی راکت کشه بچا اکه اولی راکت کشه تمام کی دروماد هیچ که اکه معروف دروماده اکه معروف دروماده اکه ولی جون اکه پول شما دای میمونه شیرپلنگ 300 روبل دیگهش ببین شروع نار او میگه شیرپلنگو او میگه میکروفون رقم 2 کس میزنه 800 روبل شما رقم 2 رقم 2 او اکه جون من 21 نیست رقم 3 رقم 3 او 10 رقم 4 رقم 4 او 21 رقم 5 رقم 5 20 رقم 1 گوشش پلنگو رقم 1 اکادمی خاکی کنه اکادیانو با وارش شد ایره عبوزی میگیریم 20 عبوزی میگیریم اکادیانو رقم 2 4 وارکه وارادرو مرحمت 800 ویکشون بدیم 400 روبلی وارا شیر پلنگو 400 روبلی وارا او شروع نه 400 روبلی وارا میره شیر پلنگو انا که وارادرو وارا بده 400 روبلی
ای نار تون بینون شیر پلنگو نار تون بینون ورم بدون شیر پلنگو رقم خدا برای نمیدونه رقم یک کسی رقم شده نمیدونه شیر پلنگو وارا شده وارا 5 وارا شده رقمی 2 رقمی 4 اکای خوالی میگه که یک خوالی اکای والجو میگه رقمی 2 را میدونم 3 وارا اکای علی میگه رقمی 3 را میدونم شیر پلنگو رقم 5 3 درم یک هفت شروع نه رقم یک هفت شش مونده برای خوله در 400 روبلی اکای ولی جان سالی تکنه پولش این وقت دیگه تکنه یاد گیرسه که جو بزرگ من شیر پلنگو رقم دو تا شیر پلنگو از سه میریم سه نمیشه چهار او سه نه سه میریم نه توم شیر پلنگو نه توم بینو اومد اکای خو ولی جان پول دوم شیر بچا پول دوم اکجان ما من شروع نه میریم اکای مالی جو اکای روز مو تو خیلی گفت که بود درمی اینجا جوی کامنتاری نوشته شنوشوی نتاشه بچه او میگه شنو پلان منی گلا دا او تا کنه که خود خود کنه سر میکنه که رو میشه پلنگو هر کی مو رو یاد کرد مو هم عقل داره که روز از رو یاد کنه مو گفتم شه پلنگو شروع در دروهان جسمان فخری رقم 2 و 4 بالا شه پلنگو اکل رقم 3 دروازه رقم 5 میریم 3 4 5 2 3 4 5 2 3 4 5 2 1 3 4 5 6 7 8 9 بله شروع دار کیا اینجا سوزا اکل جانو بارا کنه بود 2 و 4 اکل علی رقم 3 دروازه بود اکل ولی رقمی 5 اکل ولی جو روی کدی میمونه شیر پلان 300 روبل دیگر اکل علی جون میمونه 200 روبل دیگر بین شیر پلنگو وی ایگش میمونیم دباید میکنیم 1400 روبل وی ایگش بین شیر پلنگو رقم 3 شیر پلنگو او 22 رقم 4 او 10 رقم 5 10 رقم 2 خیلی رقم 2 21 اکو بور رقم میشه اکر او شامگیم با 22 میل دارش ورشی اینا مونده که تو رقم 4 میل دارش اکجون ما من میکنم میشه اکتبر تو کنار میشه با دارش بودجه تو بودم 1400 او شاکرا من پاس اکر علی گفتم ما پاس پولی پاس بوده تمام اکجون ما نه شلونا اکجون رقم 1 سه و خوله شیر پلنگو ودامود به اوج که دوباره کتابت رقم 1 سه و خوله های خیلی فکر کنم دخمه شاید های شما اکجون رقم 1 سه و خوله های رقمی اکه اصلا رقم 1 دو تا شه باشه رقم 4 میریم او شش اخته شده بچه‌ها اکه معروف شده اخته اکجون میمونه تا اکجون ما 500 روبل دیگر اکه ولی شپا 75 اخته 100 روبل دیگر میمونه اکه علی عبوزی برو ما 1600 عدد مونده زن زن اکه تام نکنه اکجون خب خب اکه پوپ شوی پلنگ 1500 دیگر میمونه میریم اکجون رقم 3 مخولی های 7 پاس باشه شوی پلنگو اکه دلش میمونه
شیرپلنگو رقمی 37 مخولی اشاره نار میره رکه اصلا شیربچه رکه تا که رقم یک دو تا اکادونو رقمی 37 مخولی رقم اما تو دا بولبولی اکادونو 5 گیرو 7 تا پاس کن 5 اخی خولی نیست 5 تا 5 تا دیگه تا شیربچه کجا ها روی صفحه شیربچه وای سی چهری اکادونو رقمی 7 تا مخولی شیرپلنگو اکادونو پاپ 7 گیر کی پاپ 7 گیر نارد بینم اکه پاپ بمونه 1400 رو بولو رقم کافه سر رقم 3 هم بگیرم شیرپلنگو رقم 3 مونم خولی های اکه اصلا رکه تک شیربچه اکه اصلا Ya ama kayıt tane bağlı. bugün bu şahit benim buraya okuyordu Beşe. zan Beşe. tak tak kınır o aka amicon zuhur raqam 3 exidir Ya ama kayıt tane yok. Kayıt moru göze bu mu kışı. Amca moru göze rangi bu. Ya patarız aldı. e aka aslan melik tutumu agun gudakin tumu afre minu khakajon aka amicon zuhur raqam 1 3 mona khob badi buzid pas tamam akajon Ne istedim? Müzikal da zefiri o baxda bu ya çamın ne vaxt bamım yalı odamı uçkan da ne böyle zefiri oxunu Babra masarıtan. Çra maylı Şınav. bir avar bişmə şoma bu konu ne yok ki Açık tamamen konuşma. ben de mi duyacağım şimdi aka amicon zakta balon am khis bir amicon zem bir family rakata mekna ya khadza raqam yak çamı konuşuyor bak o khulya aka amicon pul da başı baca 300 رو bilgad memuna çan خوری اون وقت یک دو سه چهار یک هفت پس کردیم یک دو سه چهار پنج شش رقم یک خولیه بده Nazani bir şey. Hadi kapatalım. Selam aleyküm ako. Hamara iso to kadar mere var. Akami ço. İşte de. Akami pan. Akami pan ako. Sivya. Akami şaş. Akami şaş ako. 20. Akami haf ako. Da. Akami de. Akami de şerpalango. Hok xınız da. Akami se au megen verim. Au. Akami se pistiak. Akajono bul dir akami. Panca akara basiya go şoa megen verim. Akami şah şerpalango. Hamaton da bul boli. Au megen verim şerpalango. İnar akami ya. Hok xınız da. Zinda boşa. Koyma zinda boşa şerpalango. Zinda boşa. Au megen verim şerpalango. Akajono rakami یک خوله اکای پا گفته 7 پاس زنده باشه اکاجون خوشم اومدی شیر کنم خوشم اومدی 2 پاس یک هفت 2 پاس خوله یکو یک هفت 2 خوله یک هفت 2 خوله شیر کننگو اکای پا شور 7 خیلی بود شیر کنم شما در کجونو اکای فیروز 2 و 7 اکای فیروز جون 2 و 7 اخته اکای امین جون 2 اکای امین جون ظهورو 2 را اکای کی گرفته گر اکای فیروز
درا که فیروز مقصد نه سونداگر پیش خود دکه جانو یک خولای میره ما رقم 6 کدوم میزنه او شکی جانو شهر شیر پلنگو رقم 6 رقم 6 اکی ما 500 زدی 500 داشتی 1000 میشوه اکا جون دو رقم داری 6 10 اختای شیر پلنگ 800 میمونه اکا جونی ما 7 5 7 5 اکا جون 200 داری او میشیم شیر پلنگ اکای فیروز اینجا دمی نوشتم اکای فیروز نیسته اکای فیروز گفته 2 و 7 ایما او اکا 5 زد شیر پلنگ 5 زد 500 داشتی اکا جونی معروفه چی نیستم دیگه 300 میمونه همی 5 اکا اکا جون 5 7 5 7 اکا شیر پلنگو اکای ولی او بودی اکا جون 400 میمونه شیر پلنگ اکای پوپ 7 تا پاس کده اکای معروف 6 داخت ای معروف 6 چنده ای معروف 6 ده اکای 500 داشت 300 میمونه اکای معروف 6 پاس کدی آخه فهمیدم اکا 5 زد اکا جون 5 ای بله اکای ولی 5 زد اکا او بودم او بودی 400 مون 500 زدی اکای رقم تامینوس کردیم 400 مون شد چه 500 600 نی یا رقم خوله کو اوخید بوزدا بود رقم یک نبود ما کشتگی بودمش هیچ که نداشت والله اوخی بتیش 600 چه بشکن ما کشتگی بودم کارترا بتیش برا 600 اگر نه 500 میمونه شد فلان 500 میمونه ما هوش نکرده ایدون باپ شد ما اوخی 500 میمونه شد حوز به حوز یا دماغ به 4 7 کیا پو 7 پاس کردن چو پاسش کرد او چون او اکای پو بیا رقم دوری 1300 میمونه ولی دماغ به نیا نکرد اکای امینجان ظهورو امینجان ظهورو 300 داری اکا جون 200 میمونه اکای فیروز یا دماغ بینه رقمی چند گیری چند خوله بتشا حوز به حوز یک 2 و 7 دو اونجا دورا کیا اکه معروف اکای امینجان اکای فیروز 7 خوله نمیشه شیف 7 خوله شیر پلنگ اکای فیروز 7 اکای فیروز اکای راکت کدگه اکای فیروز جون میشه اکای فیروز 7 آیخته اکا جون ولی بینیم چانسم راکت کدی شیر پلنگ اکای فیروز او میشیم شیر پلنگ 200 راکت کدی او میشیم 1 2 3 4 5 6 7 اکا جونو هوا توندا بود بوری شیر پلنگو میریم جو هست اکا جون شاوخال اکا جون شاوخال او چی را دمیستیم اکا جون او دام نیست رقمی 6 11 رقمی 7 رقمی 7 11 رقمی 1 رقمی 1 شیر پلنگو 20 رقمی 2 شیر پلنگو 20
رقم 3 شیرپلنگو. رقم 3 بیستیا. رقم 4 رقم 4 22. رقم 5 اکو. رقم 5 بیستیا. اکا جونو بردی رقم 4 اکا با 22 زده اکا او شما میگه میره ما رقم 5. رقم 4 با 22 زده اکا او شما میگه میره ما رقم 5. اکا جون o kirada ne sonunda giyme de akay şav. Akay Juray o kirada ne sonunda giyme şer baça o kiradayı. Gel sonra bu şey falan go. Akay Firuz Paftorio pa. Akay Firuzjon. Şu anda şey falan. Do haf pa. Akay Juray do haf kolya şey falan. Akay Juray do haf kolya. Akay Juray do haf tamagiri. شیرپلنگو 2 خولیا. شیرپلنگو 2 خولیا. یک هفت خولیا شیرپلنگو با 2 بازی که دیده اکای یک هفت اکده دکا جون رفته کمیتینی جورای اکای جورای یک هفت اکده شیرپلنگ Kurbancu ne var? نه شاو Abi bu avuç yavru yanlış oldu. saçımı اکا جون Be Ha ya کیا زنده ها güzel روی پراستوی مناستوی اکا جونو میره ما رقم 5 کدوم میزنم اوشک جون شوا شیرپلنگو اکا جون راکت همه کنی رقم 1 اختای 100 روبل دونای که اتا ده تبیگیری ده 100 روبل شنجا Bence şansın zor Ali. علینا Zor şaşırdım. رقم 4 که جوی پوپ Pop. اکای پوپ 1300 داشتی 600 زده 1900 یا رقم تا میدونیم 1800 اکا جون بخشیش شیرپلنگ بخشیش اکای فیروز اوشی ایکیا Ali. 500 اکای ولی یا رقم درون Oh şey. من ایکیا minus شده tamam Ben falan bir bakayım. Selam aleyküm. İlk köy kapıyım kadı ya. Hamma kasa salam aleyküm akadonu ay hamma uzur ziyod. Megan ku avvali pursish az namoz buad ba diga chi guftem namoz khonbim xatib barodaro xud davleshi chaqchaq ona davom mitem nar tomin shirpalango 1000 avval ki jidad mumkhade 1000 avval shirina vere shirina akay ma'ruf jon akay ma shirpalan akay ma'ruf raqami 2 toq ayxta akajoni ma salom akay abduljon salam alaykum akay ma'ruf jon toq raqami 2 ayxta akajon 300 rubl diga dori shirbacha akay vali shirpalan akay vali mo رقم 5 تا قاقاجون اخته میمونه 500 روبل دیگه اکای پوپ چوری خوله گیز اگه اکای پوپ جون اوکی اکای پوپ شه بچه چوری خوله گیز اگه یا بول بنویس او نرد بینیم اکای شگر اکای جون الحمدلله خدا که صدی خوب اکای عبدال جون اکای پوپ چوری خوله اخته اکای جون 1800 دیگه موندگی شه پلان میریم دارشی اکای امیجون ظهورو اکای جون ما رقمی 3 اخته اکای جون 200 دیگه موندگی انونا رقم دادن دکی رقم نشه پلنگو رقم دادن رقم 1 7 خولیا چو رقم 5 که 1 2 3 4 6 که 6 اکای ما 6 پاس کردم اکای جون رقم خولی 1 7 6 شیر پلنگو من میگم اکای شاوخا کارتا بانو کی میبره بانو جویدون میبره اکای جون ما اکای جون بانو جویدون بره شیر پلنگ رقمی 1 7 6 خولی کدوم رقم شو بگی شیر اینا 1 6 7 خولی همه کسا خوشم شیر پلنگو همه کسا خوشم اومدین
من شروع نار اکاجونوی ما رقم 176 خولی اکای شاوخال رقم 17 گفته بود رقم 17 میتونشا شیپالانگو رقم 6 خولی اکای عبدال همجه داشته بچه اکای عبدال همجه شاوخال چورشای میشه جوربای بینه یک کاپ اخته اکاجون اکاجون یک هفته میگیری اومده 700 اومده یک هفته میتون 500 روبل دیگه میمونه من درد شیپالانگو بازی را ما نمیکنیم اکاجونو رقم 6 مانم خولی رقم 6 خوله شد بچه ها رقم 5 دیگه بدم رقم 4 تا به رقم 5 بریم رقم 5 شد پلنگو 20 رقم 6 11 شد پلنگو رقم 7 20 رقم 1 ای دوست بگیرم تکجم 12 رقم 2 21 رقم 3 شد پلنگو 21 رقم 4 شد او خوکی خنک اکاجونو کارتون با فکر وارا شد 20 هم میگیریم 10 هم میگیریم اکای برادرم مرحمه شیپالانگو 300 روبلی برا کی میدوره شیروی نه شیپالانگو 300 روبلی برا او میگه میره شیپالانگو 6 ای کومنتون اکای پو شیپالانگو برا شدای برا رقم 2 رقم 6 رقم 3 شیروی نه برادرم مرحمه اکای برادرم هیچ کدوار نمیدوره شیپالانگو اکای برادرم چور برا اکای پوپ تا چورا میدرونم لبوی ورمه لبوی ورمه چورا دادم تکجون شیپالانگو هیچ کنه نمیدونه دیگه رقم 1 رقم 7 رقم 6 رقم 5 خوره دوارا اکاجونو هیچ کنه دوارا نمیدونه شیپالانگو اکای پوپ مد ای من ای شاخه میگه دای من ای شاخه جو رقمای تو 1 7 اکاجون رقمای تو 1 7 شیپالان رقمای تو 1 7 ای گفتن گفتون گریجش شدم ولی نارتون بیدو شیپالانگو öz فیلم را بکن ملاحظ بگیر میری شیپالانگو او میگه میریم دامیز دو کس بکشم رکم پناه بدرونیم اکای پو بیا و هیچ کنه بدروه میدروه شیر باشه هیچ کنه بدروه اکا میدروه دو بود براد اکای شاوخار جون شیپالان من همینجا دو ادام دوره شیر باشه ممکن شوگیر تره دو گفته باشه خطور شده باشه من همینجا در اومدم برابر گفتم که رقم 1 7 اکای شاوخار همینجا همه شوهیده با پرس رکجونی ما 1 7 2 اکای معروف ای سهر بوزی کنی سار بله 1 7 بود میره شیپالانگو دانش بوزی رو من که اوه نکن میشه نکن میدون گلا داو کار کردیم تا خونده رو موست کار کردیم گل داوله گم تویدو را کتامونی دوستان گم اکنیم میره در این کس شد نمه کشن شیپالانگو هیچ که دواره را در اومد بگیم رقم 3 2 3 2 3 2 1 2 3 4 5 6 7 8 9 10 14 15 او نارتون میدون شیپالانگو رقم 3 رقم 3 11 رقم 4 او رقم 2 او 20 اکای مالجون شیپالان اوش چواکا میریم دار که رقم 3 گلا داو تا کردیم ایخ خونه را 3 کردیم ای نارتون شیپالانگو نارتون میدون گلی تریزا کسی خطایی مون نوز کنه خوش میجا شون بریزا میریم شیپالانگو اکای شاوخار جون شیپالان پوپ رقم 1 رقم 1 هدولگی اون شیر بچه رقم 1 7 هدون را رقم 1 7 اکای شاوخار داریم اکای شاوخار چوشه رقم 1 7 های میره شیپالانگو
رقم 6 بده تکه پوب رقم 6 بده چه بچا من شروع اینا تمامش میشه میگیریم چه بچا رقم 12 رقم 3 او ای نه تو منو شیر پالانگو هم از شما شروع اینا گیلا داو تا کردیم که بعد ما میگن چی میگن تو میرین شیر پالانگو اکل معروف شیر پالان رقم زاد میمونه اکل ما 800 روبل دیگه 300 داشتی اکل ولی رقم 5 میمونه اکل ما 400 روبل دیگه اکل پوپ شیر پالان میمونه تا 1700 روبل دیگه تو 1600 روبل دیگه دی کارتا 46 اکل همینجا ظهور شیر پالان میمونه 100 روبل دیگه اکل ما اکل جوز چای میمونه 200 روبل دیگه 300 روبل دیگه اکل یک هاف شیر پالان داود بگی یک هاف جو تم نو اختراع کردن ای یک کلام داشت اکل ما رقم 3 شیر پالان گو او خوب که خنک 20 رقم 4 شیر پالان گو نارتون بینم 20 رقم 5 شیر پالان گو او 12 رقم 6 شیر پالان گو او خوب که خنک 21 رقم 7 شیر پالان گو خوب که خنک 20 رقم 1 شیر پالان گو او 22 رقم 2 شیر پالان گو 20 اکادومو بول رقمی اکای شاوخالا اوشو چاوا 20 دادی میریم داشت باشه رقمی 2 اکای شاوخالا کارتا زاد شیر باشه رقمی 1 رقمی همین 7 که پادن باقات ایته بود میریم داشت باشه شیر اینا میریم شیر پالان گو میریم گلا دا او تا کردیم که خوندن نمو سال کردیم 6 پاس اکادومو 6 پاس باشه دا 6 کارتا میکشیم 500 دیگه گوشه میمونه شیر پالان گو بریم درسی باشه او نارتون شیر اینا بریم گلی کساگی دشتنه کساگی او هر کی ما رو یاد کرد ما هم زاره عقل داریم که شاید رو یاد کنیم بریم شیر پالان گو 5 گولی تمام شیر پالان اکا جا رقم 5 6 شد اکا الهام بیگ رقم 6 اکتا اکا جا اکتا کن میریم اکا الهام بیگ رقم 6 شد شیر بچه اکا الهام بیگ میریم شیر پالان گو اکای معروفی مولا شیر پالانگا میمونه انا 700 دیگاش اکای ولی میمونه شیر پالانگا 400 300 روبل دیگاش اکای پوپ میمونه شیر پالانگا رقم شما داره 1500 دیگاش اکای همینجا ظهور او بشه اکای چورچه رقم یک هفت ایتا میمونه 700 روبل دیگه ابرادنا اکای الهی بیگ چی نمیش الهام بیگ اکای الهام رقم 6 بچه اختار کجا رکتا میکنید در نمرو او میگه شیر پالانگو او نارتون بینو شروع نارتون بینو خوش آمده شیر پالانگو خوش آمده خوش آمده هفتصد ابران اکجان موندو ابران 700 دو کارتا دا بوزی ای با اکجان ما اکای شاوخاجو بگم این 900 نه که دو کارتا که دا بوزی دور واردم 700 بشه شیر بچا اکای الهام بیگ شیر بچا رقم شگید خیر اکتاش کو اکجان او شیر پالانگو اکجانوی ما شیر پالانگو تو همه اکل اکتا کدن را بوزی را
Akay İlhombek Şehpalan رقم 6 اختار صد ولا دوست داره صد دیگه مناسب باشه میره چلو نه میکروفونید ماروش کن ماروش پرنسس سلام اپای پرنسس سلام علیکی اپاجون دکیجون به این افرون گاندا خنه کش دیگه شدیم بشو رقم 1 قبل رقم 2 میرین رقم 2 شه پرانگو او سیویان رقم 3 20 رقم 4 شه پرانگو او 20 رقم 5 شه پرانگو خاکی خنک 21 رقم 6 اکا ایلهونبک در همینجا رقم 6 20 رقم 7 شه پرانگو 20 رقم 1 شه پرانگو خاکی خنک اکالیون بول رقم ده اکا اوشامگه بسیاری اکزن من داشت باشه رقمی سه نه تومی هم رقم شما شه پرانگو اپای پرنسس از زندگیش خیلی سلامتی و کار برو هم مصافی جدید گردش کن کرو ابرشن میگن چخاله میگن خوردگی ها هم نظمی بره شه پرانگو این بینو شری نار tam شری نار شه گوزه خطی ماروی تو بره شری نار او میگن شه پرانگو او اما تو اکای مال جو 300 روبل دیگه مونده شه بچا 300 روبل دیگه اپای پرنسس بازی میکنیم به جو خوری میشه شیر دختر میریم او یکا و چرختی خودی از خالی خود نه خودی نه خالی ترجمه با مگم تا نویسنده یادتون خودی او یکم اوچه یکم خالی بشه یکم اوچه خیلی ترجمه هیچ کمی سر بریم رقم 1 رقم 2 رقم 3 بریم او اش شروع نه تو میدونی گلا دا او تا کردن کفوندن سال کردیم هر کی ما رو یاد کرد شاید روز ما رو یاد کنیم بریم پلنگو اکای نارجونی من میمونه 1100 روبل دیگه اکای ولی میمونه 200 روبل دیگه او اکای پاپ میمونه 1400 دیگه اکای همینجا ظهور 50 دهی چوچه میمونه 500 روبل دیگه اکای الهام میمونه 5 خوشتا برارش 5 خوش کلیده برارش تمام ایدو فروش میکنه شیر بچه این نورمال اکای همینجا ظهور شیر بچه در همینجایی نباشید رقم دا اپای پرنسس رقم 3 را میگیرید دختر جون پرنسس 20 اکی بافیم خانده سای خانده بهشی چق شیر پلنگو رقم 3 مخولی ای اپای پرنسس سر مثلا که جواب داد اکادون رقم 3 مخولی رقم گیر اگه کسی است اکادون رقم 3 الهام بگ رقم 3 اگه اکا الهام بگ شیر پلنگ رقم 6 یا بول گرفتم رفتم نزدیم دیدیم بول میرم او شده اگه کجا اوی 200 روی کدی خود طرف نزدیم دیدیم خطای پرنسس نسیت دیجا اوه یا خود میفرستم تمام رقم 3 را بهتون تاکجون راکت کشه بچا رقم 3 را اکای الهام بگ اکادون راکت کشه بچا میکروفون شد رفتیم داشتی اکادون تست کشه نه مخدو ضعیف ساعتو او چیراد بودنه نیم دین هر روز بگیم این روز ملخ زده کنم ملخ بهروز odam royal کنم ای بهروز odam royal کنم دوری از تا گیس روی کنم پا اکا الهام 200 روبل دیگه نمونم شیر پلنگو میام رقم 3 میکشیم رقم 3 شیروی نار رقم 3 او میگه اکا الهام در جایی رقم 3 شیر پلنگو رقم 3 20 رقم 4 22 رقم 5
رقم 5 20. رقم 6 رقم 6 22. رقم 7 رقم 7 خاکی کنه 10. رقم 1 رقم 1 20. رقم 2 باشه شیر پانانگو 22. Arkadaşlar bu rakam yaga odan 22 ise tabara karagar var hava şey panago var da sadrubli. Rakam 6 rakam ise rakam 6 rakam Şerönar şer palango au enar tombini şerönar. Arkadaşlar vara bro megu. Arkadaşlar vara medro şer palango şerönar vara şiray vara. Şer palango vara şer rakam 2 rakam 4 rakam 6. Harpan verin. Muslim meşa vardı dron. Hafta bigi. Akay muslim betoni budur akı. Roz megum takacak kadar rakamı kholar. Akay şavxa rakami yak hafta dro varday. Rakam ise soyu bişna durura ve dron takacak. 5 pas. Tu vara. Dıxıl javara çıkı 5 pas. Akay xavalijon. O zakajon. Akay valijon 5 pas bekini. Akay vali rakam 5 pas bekini. Rakam ise akay ilhom. Se ta pas bekini davara. سپاس اکای مسلم 35 سه مخولا میگید اکای مسلم 35 خولا اکای مسلم شربچه رقمی سه گیردنی سه را دادون تاکاجون شربچو رقم 5 اگر سوی بشه 5 مافیل خولا در 200 روبلی او میگه من شرپارانگو نه تومینمی منیم گلی کتاگی او هر کی ما رو یاد کرد روز رنج‌ها ما رو یاد میکنیم تا توانی دوست‌ها رو گوناگون دوستانی مهربان و معروف یلدا شد او اکای مالجو شما دیشه بچه اکای دارم جبدی بگفته بگه شما دیشه نارد اکای جان نارد بینم بره شروع نار درسی تا توانی دوست‌ها رو گوناگون اکای والجو 5 گیرم گینیش شد اکای والجو اکای 5 بگیر تشه بچه گیر تمام 5 هم گیری تو اکای 5 تشه بریم همه خودمون رو ماشو او نارو تو میشه فهمگم تمام خیلی تو راکت کبا اینو کشیدن میشه که باشه او میگیم بریم شروع نه آخر فهم نکرد ولی جون فهم شه بچه فهمیدم شدی نه اخوان صدقه شه بچه فهمیدم اکجونی نه بریم اکای شوخال در اخوان شد رو واردن اکای شوخال ها 500 دوشی 100 دیگر نیونا بریم دارشی اکای مسلم راکت میکنه اکای ولی جون اکای 5 دو واردن اکای ولی جون میونه اوش اکای مسلم راکت میکنه که کنشا آخی 200 دوری اوشیدی من نگفتم که اکای من 200 داره 200 دوری شه بچه اوشیدی شری نار مشهور اخدا öz korbura çiçek zedege çiçek Firuz telefonu çıkmış. اکای مسلم جون کی جوشی شه بچه کشش اکای شاو جون خود پلا پاتم بکشم به پلا چه ویشتن شه بچه یا میتاک میرس اکای زد میکن شه پلان شف در کار صدقات از نارد بینو شه پلان
Akay Muslimjon 500 میگه رکت تکاوز کو بینو. Fantastika karta ya. Aka da kadın karta pul ağır aka pul domadı. Akajon 500 şer bacha omadan میمونن شریدن 300 روبل دیگه. میریم او نرد بینو شی پلنگو. میریم رقم 5 میکشن که کافون از هم میکنه شی پلنگو. رقم 5 و یکیش 1200 روبل میشه 600 بشه که ما 4 کدوم 1200 روبل. رقم 5 11 رقم 6 22 رقم 7 او 20 خیلی کنه سه تا داره. رقم 1 20 رقم 2 او 11 رقم 3 رقم 3 او 22 رقم 4 شپانگو رقم 4 20 Akadyono bu vara şide dı karta vara kara rakam 3 و rakam 6 هردش ayak ayak oda var. شپانگو vara duru 600 روبل vara همه کتو da خود میشه چقدر بشه بارسی. Ako 600 روبل کی vara می درو یا شپانگو 600 روبل vara kime درو یا. Ha ne fahmید Akadyon fahmید سه vara Akadyon. رقم 6 ارکای الهامای رقم 3 ارکای مسلم جونای ورادورها شیرپالانگو مرحمت ورا میدونه شیرپالانگو 600 روبل ورا هیچ کنا نداره ده هرش میکشم. او ارکای شاوخان میگه که بگی شیرپالانگو وراش رقمی 6 رقمی 3 ارکای شاوخان گوتا کیه که بگی ارکای شاوخان 500 روبل دیگه رکتا میکنی 100 روبل دو رکتا 500 دیگه رکتا میکنی. اکای معروف شیرپالانگ اگه رقم دوباره نمیدونی اکای معروف اکای معروف شیرپالانگ اگه رقم دوباره نمیدونی اکاجون نه نمیدونی وارجان اکاجون هیچ که دوباره یا رقم درو اکای جداد میکنیم پلش رقم کنه دانشته کسب کشم او نارتون بینون شیرپالانگ نارتون بینون گلر دا او تار کردیم کپون تار کردیم گل دا بروی بام توی داره تاون دوستان رو بوم کن ورادوروها یگان کس ورا نمیدونه شیرپالانگو 5 7 2 4 خولیای او نارد بینو که با بله ما خودش حرکت کنید ها میکنی سی خدای یگان که خدی سای سه پاب میره و شیرپالانگو اکای چورچای پاتوس ماکا پول دوباره اکاجون خیلی بچه دیسکوی بوده اکاجون میرین شیرینه دارست دادی اوشو شاکت میداره میرین شیرینه گله دا او تا کنه سلام به همه مردم او اکای محمود سلام شیر بچه خوش آمد اکاجون خوش آمدین اکاجونو برای 600 روبل خولی شیرینه رقممون برای دروها مرحمت برای میدونه شیرپالانگو برای دروها مرحمت برای میدونه هیچ کنه درو ما خیسوس من چیکل چیزم اوه اکاجون تو اوش دی اکاجون گسل تد رقم 3 بودی اکاجون ما من شیرپالانگ او سه اکاون سه که تنگید دواره 600 روبل برای 600 روبل هیچ کنه نداره شیرپالانگو نه باشه کارتا تقسیم کنیم به رقم 1 هیچ کنه نداره یا ببین 1 2 3 4 5 6 7 8 9 10 سه خودشم نشون داد 6 سال نه اکاجون 6 نشون داد اکاجون 6 نشون داد نه با من برای فیلم کافو میکنم اکا میگه اونجا جواب دادم شه بچه‌ها
او نکن شیر پلنگو یکم خشن نشون داده شش رقم یک می پرامی نگو خطویش نگه نیست شیر پلنگو من داشت ورش او میگه میریم اکه شاوخا 700 روی که شیر بچه میمونم 200 رو در اینجا 200 رو دست و دوری میریم پیش از 600 رو میشه رقم یک شیر پلنگو رقم یک او خلاص نشون آخران سنی اکه مسلم کدام یکم نشون میده با او میری شیر بچه اکه مسلم کدام اول نشون میده با او خواهی میری ما هم خیلی بکنه رقم یک جیان هم خیلی بازی میکنه هم خیلی بازی میکنه رقم یک شیر پلنگو 31 رقم 3 20 آن رقم 6 20 اکاجونو شیر پلنگو شیروی نار بور رقم یک اکا با 31 اکا اوش میگه من داشت بور کنه رقمی دو اکای چورشاوخا چورچای شیر بچه اوش چوا او میگه شیر پلنگو من داشتی اکوی کی پافتورم اکوی کی پافتورم شیر بچه او میریم پافتور بلگو میرسیم اکاجون اکای عزیز دانجویا که شیر پلنگ رد کرد کلمه میشنه شیر پلنگ اکای محمود شیر پافتور اکای مسلم جون شیر پلنگ در اکای ساخت چه ودام دو دوزی پراسوی شیر بچه خولیش یکم اوچیا که اکاجون پیش کده او شده است یکم ودام خطی تمام پافتور باشه اکای هم پول داری شیر بچه اکای مسلم جون یکم ودام خطی شیر بچه او میگه من شیروی نه گل داو تا کرده کفون سر کرده گل داوله گم توی دورا تمام اکاجون هر رقم پافتوره اکای ولی شیر بچه دانجی اکای ولی من شیروی نه هیچ نرتون شیر پلنگو من شیروی نه رقم یک رقم دو میریم چه؟ حافظ کلوچ مرا کجا کردی؟ گرفتیش اکای محمود جان شیر پلنگ کلوچوی هم من نگرفتم همه حافظ دیگری خیلی گرفتگی بود برای که آدم‌ها که نام اومدن فقط آدم‌های کلوچ می‌زدن گشت هم می‌گفتن این آدم‌های خطور نکرد کدک کجا با همین خاطر حافظ هم گرفت اکای معروف شیر پلنگ اکا جان من میمونه هزاری اوت اکای ولی شیر پلنگ دهنجایی اکای پوپ شیر پلنگ 1300 میمونه اکای چورچای شیر پلنگ 200 داشتی 1600 ویگرو میمونه 1600 اکا جان دو کسات ابوزیار اکای الهام راکت اکای الهام 200 او میشی اما اکای همینجا یک آدمش داد میکنه اکای ولی نیستای اکای مسلم رقم 3 را بتون تا اکای مسلم شیر بچه رقم 3 را بتون تا کجون رقم 3 رقم 5 اکای مسلم جان رقم 5 بخشیش 5 ولی رفت نمیدونم که جوان دوخیش داد نمیکنیم کاکا جون اکای مسلم رقم 5 دادون کاکا جون اکای مسلم رقم 5 اختار کرده دواره 200 روبلا دو بودی اکا جون میمونه 200 دیگه داخل 300 دوش 200 دیگه میمونه من شیر پلنگو رقم 2 رقم 2 پلنگو رقم 2 10 رقم 3 11 شیر پلنگو رقم 4 20 اتوش 10 رقم 5 او بیاک نارد بینم رقم 6 22 بعد نه رقم 7 شیر پلنگو 20 رقم 1 شیر پلنگو او با 31 اکر او شامگین نارد بینم شیر پلنگ همه آدم خیاب بود دستش کی بیاد اینجا اومدن نیست او نارد بینم اکای چونه شیر پلنگ اوش چاشری نه گلا داو پار کلمه کفون سر میکنه ببین دارنش گوزه ما نمیکنه شیر پلنگو این ناتون میره نه همه کفاش شما شیر نه ببین دارشی چوتاونی دوستان کومه که شیر نه bu trikatici iki şey bu Afganistan. Böyle şeyler alo mege mi benim.
Gül de böyle автомат yapılan şey falan tak. Natom bilmeyi. Aka İlhanbek mesela pas. Gavlet aka İlhanbek yok şöyle şey falan zinde uç aka canım ha. Şey falan gol rakam ise uçaş mı kolimo. Odamı rakam gil. Odamı birine rakam ise şaş mı kolya şeroi na. Böyle dar şey ya. O natom şey falan gol natom bilum. Böyle şey falan gol rakam yazar rakam demeni gıla da o tar kalemi kafona sağ kalite şey falan gol. Har kimoro yo olmuş bakın doğru bu. پس چرا بوزی چرا بوزی تمام اکجون پنجشون اختیار یک کدن حرکت کنیم میره اکجون ما اکای معروف شیر فلان اکای معروف شیر نار اکای معروف رقم میده اختیار اکجون 900 روبل دیگر میمونا اکای مسلم رقم سه رگیری است اکجون 5 پاس کردیم میمونه 600 روبل دیگر 500 بود پوپ اکای پوپ رقم 4 اختیار اکجون میمونه 1200 روبل دیگر بریم Çurçayev, akay Çurçayev. Bela. Daha rakam yazdım. Akay Muslimco memnun akacağım ama sadır bulur. Düsal sadır bul bakşiş. Akay Çurçayev şey falan rakam yak hafa ikhtar. Akay İlham Albuzi burama. Şey falan go. Akay pop panca giftar. Panca çoğu akay pop memnun hazır sadır. Akaconu ma şey falan go Muslim sadır. Bale akay Muslimco sadır mı gel. Akaconu rakami شش مخوله شیر پلنگو اکاجونو بیرونا رقم 6 مخوله اکاجونو رقم 6 مخوله ادامای بوزینگار ادامایی که بوزینگار اکاجونو رقم 6 مخوله شیرینا رقم 6 مخولی یا نستا اگه بوزینگار که بوزی کنه شیر پلنگو او میگن شیروی ناز میرین دارسی اکا میگون ظهور رقم 5 دادم را شیر پلنگ رقم 3 خوله اکا رقم 6 اکا امینجون رقم 6 مخوله میگیری شا همون مبینه گفتگی ترکه امینجون گل دبوله تریزه میپرن تق اکه امینجون رقم 6 خوله های تمام دو 6 دو کن بگی او شکلی ترچکه اکه جون دو دوشا اکه امینجون دو دوشا اکه امینجون اکه امینجون اکه امینجون رقم 6 اختار اکه جون اکه تبی خشیری نه شیر پرلنگو گپ تموم اما چانسو مونده اکه جون اکه 2000 دیگه شیر بچه مونده گه 2000 اکه امینجون ظهور دادم اکه جون کارت حرکت کن شیرپاره رقم 6 داخل اکه جون ما Canım bakalım. Chuj tady staj. Jakie karno. Aka میگه 300 اومد اکا جون 200 روبل دیگه میمونه شیر پلنگو میره دارش بوزه دوام میتونه رقمی 2 شیر پلنگو 20 رقمی 3 شیر پلنگو 11 رقمی 4 شیر پلنگو 10 رقمی 5 شیر پلنگو 23 رقمی 6 شیر پلنگو 20 رقمی 20 رقمی 7 شیر پلنگو خاکی خنک 10 رقم 1 اکای چورچای رقم 1 او 21 اکادون بول رقم 5 اکان او شاولگو با 23 میره دارش چورچای رقمی 1 نه کومونشه پالانگو نه کومبینون سه پاستو ها اکای مسنجو سه پاستو باشه چه پالان رقم میکنیم تو صد دیگه دور اکادون میره جورک تا میشه باشه صد دیگه دوری میره شروع نه او میگه چه پالانگو او صد دیگه دوری رادمان پاس Tamam bakalım da WhatsApp şey WhatsApp buraya takip edelim şeyler. Daha numara WhatsApp bakalım buraya.
شیرپلنگو رقم 1 7 خالیمون شیرپلنگو رقم 1 7 خالیمون شروع نه بریم اکای بوزینگا رقم خاطر رقم 1 7 شروع نه رقم 1 7 خالیمون من داشت او نارتون اکمال او اکای اکماجو رقم 1 7 هست خوری اکای اکماجو رقم 1 7 اختار شیربچه رکت کن اکای اکماجو شیرپلنگ شما رقم 1 7 اختار کردن من رکت میکنیم بریم شیرپلنگ شروع نه 15 رقم 6 بریم نارتون بینیم خوش آمده شیرپلنگو خوش آمده من شیرپلنگو اکای معروف شیرپلنگ میمونه 800 روبل اکای مسلم شیرپلنگ میمونه او اکای 5 4 میمونه 1500 روبل اکای چوار میمونه اکای 200 روبل دیگه شیربچه اکای 7 دکانی دو دوم رفت اکای دو اکای اکمال دو دوشا اکای اکمال رقم 1 7 دوم شو اکای کنید من شیرپلنگو او ناتون من شروع نه هم خدا شما بیرون شما شاو شدی کلان مگارش شیرپلنگو اکای اکمالجون اکای مسلم yok به در رقم خونه کجا بو کفون مشیر بلان در رقم سالتا اکای فیدالجون خوشان شیربچه ها اکاجون به اونجا خالی مشان شیرپلنگ او چه ادبار است رقم ادا فتی شیربچه اکای اکمال کجا شدی شیرپلنگ این اکای اکمال باز بعد دوشنبه استرک نکردی چی بالو حالا که او 400 روبل اکاجون اومده اکای اکمال میمونه 200 دیگه شیربچه ها میریم اکای فیدالجون شیربچه او چبران است رقم ادا خیلی رقمی 15 رقم 6 میریم رقم 6 شیرپلنگو 11 رقم 7 شیرپلنگو خوکی خنه دا رقم 1 شیرپلنگو 11 رقم 2 شیرپلنگو او 3 تا دا نارد بینو رقم 3 شیرپلنگو 21 رقم 4 شیرپلنگو او 20 رقم 5 شیرپلنگو رقم 5 22 اکاجون بول رقم 3 تا دا اکای معروف او شامگیم روی کردی نمره اکاجون روی کردی نمره تا روی کردی نمره کورتارا شما اکاجون چوکا odan ندارم و حالا odan زویدون کافیتان آقا چرا کنید اوجا نیست وقت دو نیست چه چور پان پاس اینا بو چور پان سه باشه 3 دقیقه اون پاس کرده باشه tamam اکاجون اکای پاپ شیر بچا بزنم پاس میکنم اکاجون پاپ میاد در واتساپ نه اکاجون اکای تلفن کنه شیر بچا اکاجون رقم 4 5 4 5 3 مخوره شما شروع نه شما اکاجون ما رقم 4 5 منش چرا ای دیگه سیاهش داده جایی تمیز 10 تا بگیر تو چی آبشی ای هم خواره زور تو Sve tamo. Dokazuje dragi, ja sad ای بخدو از به کل کار زنه شما شیرپلنگو شما بگوی خبیش بودون آمتش با هیچ نه گوشه جای بشی خبیش با او نارتون بین شیرپلنگو نارتون بینم شما شیروی نه شیرپلنگو رقمای خوری داره رقمی 15 رقمی 6 15 نه همین رقمی 15 بلیم پیش مد اگر گرفتم دیگه اکاجون نه رقمی 15 رقمی 2 واسه 10 زدم
رقم 2 با 310 زد. رقم 2 با 310 زد و رقم 3 او میگه شیپالانگو. اکای فیردال جان شیپالان رقم خولی داریم اکای نمیگیری شری نه. اکای فیردال جان شیپالان رقم خولی داریم اکمال بزن. بله بله اکای اکمال جان. اکای معروف شیپالان 800 داشت میمونه 1300 دیگر. تمام اکای مسلمان رقم کنیم. اکای اکمال جان او میشی اکای امیجو شیپالان او میشی. شیپالانگو رقم خولی داریم شروع نه رقم خولی داریم. اکاجانو 5 4 3 مخوله نیست رقم گیرو شیپالانگو 3 رقم خولی داریم اکاجانو. شیپالانگو 3 رقم خولی داریم اکاجانو. کسی جرا اکاجانو 3 رقم اکاجانو 6 با 55 علی 6 با 55 علی شیروز علی تمام اکا 5 با 6 علی شد اکاجانو ما 5 خیلی شیر بچا شیر نه رقم 6 4 خولی داریم اکاجانو. اکای پول ترکت کنه شیر بچا بودیم پول اکا ما رکت کنیم. اما ادامه که ما گفت رکت کنیم نام تارول نکرد کی تو اکاجون شیپالان نمرود دکجویا اکای پوپ ما پول پوپا کار کردیم. اکای شوخا چوچه دکجو نیست اکاجون. یه بخدوز افیر ما که والو زاد. اکا ما فکر شش هم بگی اکا زیاد گوزی رفت چی رقم 6 یک هفت رو اکاجون رکت کنیم. شیپالانگو به هوا در رقم خولی داریم خای. برد تریکتیجی کم تعریفی دیوال کنی. کم تعریفی دیوال کن. چرا طرف دیوال کنی شیر بچا؟ فهمیدم خوبیو فهمیدم بشم خیلی این اساس چه شیپالانگو رقم میسه او همین دیوال آخه ایسن کنم اینا راست شد کو سوزای اکای چورچای شیپالان بنویس اکاجون رکت کنم رو توفی اکاجونو ما شیپالانگو ما شانسم دارم اکای معروجون خود 300 روبل داری شیپالان 1300 روبل شیری نه شیپالانگو اکای اکمال پولش اومده صد دیگه دست میمونه اکای اکاجون شیپالانگو 3 و 4 رقمای خولی داری شیری نه اکاجون رقمگی این روز اکاجون افیری مورا ملخ زده شیپالانگو آدمو دیگه نمیانیسن اگر دین اونه شو برو اوچیاد میشدن 10 12 آدم پریکی خم میگه که یار خاص یار رو 70 نمیشیم ما جسمان رو هم با شما هستیم برادرو اکای اکمالجون شیپالانگ پول دو شیری نه خواهی اکم اگر می ایلوش نداره کارتای کشتگی می خود بریم و دیگه چیکار میکنیم شیپالانگو رقم 3 4 مخولی های شروع نه رقم 3 4 مخولی های میرین شیپالانگو رقمی دو تا رقم 3 رقم 3 شیپالانگو او 11 رقم 4 خاکی کنید 20 رقم 5 10 رقم 6 شیپالانگو 11 رقم 7 23 22 رقم 1 شیپالانگو نارد بینو خاکی کنید 10 رقم 2 شروع نه رقم 2 او 11 شیپالانگو بور رقم 7 اکای اکمال تبریک میکنیم با 22 زد شیرینار اوش چهار شیپالانگ
شیرینی ما بوتومه فخر اکجا دشه اکجا تاجیکستان میشه اکجا میشه تاجیکستان دی مسدا افهم دو خکم ارجون بس 10 زده کجون اکای معروجون 800 بودی بس 10 زدی 1300 چی بچا او من شروع نه داشتی بودی ما نمیکنیم اکای معروجون ای نال بینوی всем привет передай брат мой из Москва Москва شروع نه رقم 3 چون خوله شی پلنگو ای نار بینو اکای معروجون شی پلنگ نار بینو شی پلنگ شی نار دار که دفعات هستی شی پلنگو رقم 3 چون خوله اکاز این بودی ما که پیش بودو نمیتونی اکادیونو شی پلنگو های سوختو همه خمه کنیم اکادیونو هم خمه سن شی پلنگو کارتا بکشون یا اودان خارج سن مخی اکادا واتساپ روش کن چرا روش کنون چرا روش کنون اکا عزیز اکای معروف اگه چورا بگی یه نارد بینو اکا جون پولشا پولی کیرا و هیچ کاوز پول نگفته استار برین یا اودام گفته استار چورچه فهمون روی نفرنوی زبایدلو نه کلیسه که او که ما بفهم خوی ماش شاوخال اینه نا اومدای شاوخال دیدم نا اومدای او شی پلنگو برین شروع نه پولی اما اکا شاوخالم اکا تکنیم او نار تومینو شیر پلنگو نار تومینو گلا دا او تا کنیم کافون سار کنیم شیر پلنگو بریم دارشی گل دا بالای بام توی دورا تو توانی دوستا را کمکن دوستانی مهربان و کمکن ای نار تومینو شیروی نار تومینو گلا دا او تا کنیم کافون سار کنیم بور رقمی یک بود ای هفت بیو یک بور رقم 7 بوده رقم 1 میره شیر پلنگو او نه تومینون میره شیر پلنگو شیر نه یکم اودم دیگه نیست رقم 3 هم بگیرم شیر پلنگو یکم اودم نیست رقم 3 را بگیرم میریم اکای مرجون زمان رقم 4 را میگیرم 1100 میمونه اکا جانی من این نارد بینم اکای مسلم نیست اکای اکمار 3 رقم داره 6 1 7 کارتاش زد اکا جان میمونه شیر پلنگ 400 روبل دیگه ای پنجم خودشی چی؟ اکای امیجون در همجایی اکای امیجون شیر پلنگ اکای امیجون شیر پلنگ در همجایی اکای فیلم های بلخ سرکو او اکای امیجون ظهور پلا پاس بتن میمونه 400 روبل دیگه ای نارد بینو شیر پلنگ نارد بینون او شیر پلنگو رقمی 3 مون خولیمون کو اکادیمون رقمی 3 مون خولیمون در رقمی 3 خولی او هم اکای امیجون گوهد شکه گروزی چی میکنیم شیر پلنگو رقم 3 مخو اکا همینجا در اینجا شیرینم ای نار تومین شیر پلنگو نار تومینم او اکا جون پلو دوما 400 دیگه دورش هم میریم چلی این کتیجی دیگه لوژه دادم نیست رقم 1 شیر پلنگو ای نار تومینم خاکی کنه دیگه 20 هم سوزه رقم 2 12 رقم 3 شیر پلنگو او اکا همینجا جو 3 هم بتون تا در میخولد خواهی اکی 2 رقم 3 20 رقم 4 شیر پلنگو 10 رقم 5 شیرینه او 21 رقم 6 شیر پلنگو توکی کنید 10 11 رقم 7 شیر پلنگو 22 اکا بو رقم 7 اکا اوش شما میگه بریم با رقم بو یک این نارد بینو اکا اکوار او اکا همیجون ظهور شیر پلنگ رقم 3 را بتون تا اکا جانی ما اکا همیجون ظهور رقم 3 را بتون تا هیده اکا ستخم اکا شما شیروی نار هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود تا توانی دوستان گمه کنید او شواکه اکاجون شیر بچه او شوابه داشتی
بهروز بهروز حسن گفت روی تو خی نه تو میدون شیر پناه خوش آمده تو توانی دوستان رو مکن خیلی که این روز آدم کم شیر پناه در این وقت کو ساعت 10 دقیقه شما باور میکنم که اوچیا 10 بود نو دامه موزیکایی در کانال میدونم رقم میسیم میتونید در کم میلیون ظهور نه این نگو بکو اتجام نگفتم همینجا ظهور شش آدم داره پنج خل سه خلاصه علی جکای علی جان خوشا شیپارا رقم سه مخوله نمیگیری شکر اکای معروف جان 100 روبل میمونه اکای اکمال جان 700 روبل گرد میمونه شیر بچه اکای امین جان شیپارا 5 خوله اختا 300 روبل گرد میمونه بله 5 اختا اکای امین جان اکای علی جان رقم سه خوله نمیگیری شیپارانگو رقم سه مخوله ای نار کن میدون او اکای علی جان اکتا میکنی شیپارا اکای علی رقم سه گیری بتن اکای امین جان نفهمه میشه باشه آدم میگوی نه آدم میگوی خوش اینا در اکاونت اکای کوچه دادمش رفت شیپارا دادمش او میگه شیر نه شیپارانگو گلا داور تار کردیم کافون دیروز سال میکنیم دیروز بخدا افیلم ناتوریسیس همتون بخشیش خیلی اکای امین جان اکای علی جان اکای معروف میدونید که دیگر روزای فیلم چی خیلی همین روز خیلی فیلمون سوز همین روز فیلمون سوز خیلی خدا باشکر nerede oynuyor şiirparango? Au, میگن شروع نه او اکا علی کجا شدی شیر بچه اکا علی ای اکا علی کجا شد همین بخدو اکا علی نبی اکا همین دمیتون این آمد اکا علی پول شما 100 درو دیگه شمونه من شیرپارانگو رقم 1 او شما کسی میدونه رقم 1 شیرپارانگو او 11 ای نرد میمکه رقم 2 رقم 2 اکا معروف جانیمو دا بعد نی رقم 3 شیرپارانگو او 22 رقم 4 شیرپارانگو رقم 4 دا رقم 5 شیرپارانگو رقم 5 او 12 رقم 6 شیرپارانگو او 3 تا ده اکل او شامگه و کس میونی را چی میشکنه دیگه هیچ نمیشکنه 20 اکلون بول رقم اینی اکل رقم 6 بس 3 تا دیدی میزان نرد بینو شه بچه نرد بینو او شما گلا دا او تا کردیم کافون تا کردیم شیره نه شما شه پلانگو شما ده نرد کن بینو اکل مان او شما بالا اکل مان او شو چاشه او شو چوا سه رقم داری شه بچه با سه رقم که نزنی رو باید با سه رقم که او شده شب شه بچه باید دیگر که چی میگی خیلی میخیره بینن درش او نرد کن بینو شه پلانگو نرد کن بینو اکای اکمال بود هوای تاجیکستان شکن اکای اکمال جان بود هوای تاجیکستان سه رقم داشت ما میگیم سه رقم شما میگیم اکای جان چهار پاس گرد اکای معروف جان اکای علی رقم 4 پاس شد چرا گیرفت اکای جان چرا گیرفت شه بچه او ای نه تو میدونی شیروی نه تو میدونی گلا داو تا کلمه کفون کفون سر میکنی چرا
شروع نه رقمی 6 رقمی 7 بریم هر کی ما رو از تو جدا میکنم جان جان زندگی از شما خراب میشود جان جان تو توانی میری کجا ما اکی وارو جو شیپان چورا پاس 800 روبل دیو شریدن اکی پوی نیشه اکی اکما شیپان 6 یک 7 اختار کجا نیما 6 یک 7 اختار کجا 700 1000 ات میمونه اکی همینجا شیپان 6 رقم 5 اختار 200 روبل دیگه نیمونه اکی علی رقم 4 سه گیسه اوش نمیشه 4 سه گیسه کجا 100 دیگه رکت کجا نیما اوش نیم دو رقم دو کجا 100 دیگه رکت میشه بچا ای با خدا ها کی Amerika. Demiş ki Hayır, Ruslan kaldırıyor mu dedim kapatayı. Ruslan kaldırıyor. Maşa doğru da. Buradan dola. Hiç anı böyle. De başıma mekşim şefter. Joyma mekşim. Yas vacı yakla sana. Da, xabı böylece bir şey ha. Hamış خیلی سوخی در جمعیت اکا کفان پارتو اکا علی جونجو پارتو که ادمنسترات دارن اشتراکی اکو اما او به پیشبرنده کانال دا کامنتر اشتراکی که فونداش هم میتونه بچه بگم تو تیت کاری من رو میکنم اکا علی جون میدونم این پارتو شیر بچه ها میدونم این پارتو من نگفتم نه این پارتو شیر نه Abad. چی میگو؟ سیدت حالا چی سنگ بزنی بخی شهر پالانگو و اکا جنو بیار اکی تشنیبه بکن اکا علی جون ها بیو همی بوزی من نشو خیلی رقمی چند زده بود رقمی 6 زده رقمی 7 میرین رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 پالانگو 12 اکا بور رقمی 5 اکا اوش همه 5 اکا امین جو اوش شاشه بچه ها 20 میره و رقمی 6 او میگه شروع نه برین دارچی این نارد بینیم اکا اومد کف اوندم شاشه بچه ها گفتی کف اوندم شاشه نه او رقم 5 رقم میگم رقم 5 شده بچه ها رقم 5 برین شروع نه شما شیر پالانگو 3 و 4 گلی تمام 3 و 4 گل میکشه شیر پالانگو رقم 5 رقم 6 میرین 3 و 4 گفتن گل کش تمام 3 گل 4 گوزو رو شده میکشه شیر نه شما شیر پالانگو او این نمون شیر نه تو بینم این تو بینم شما دیویدین اکم آرجون میمونه تا کدوم ما 700 روبل دیگه اکا اکمارجون شیر پالانگ میمونه 700 روبل دیگه اکا میگم شیر پالانگ میمونه تا 600 روبل دیگه اکا علی میمونه 200 روبل دیگه بریم شیر پالانگو رقمی 5 رقمی 6 رقمی 6 شیر پالانگو او دا رقمی 1 رقمی 7 رقمی 7 شیر پالانگو خوک 11 رقمی 2 رقمی 1 رقمی 1 شیر پالانگو او 11 انا رقمی 2 یکی معروفی مو رقمی 2 خوک کنه 11 رقمی
3 رقم 3 20 رقم 4 11 رقم 5 خیلی شایشی رقم 5 12 اکادیما بول رقمی 11 11 همه گیریم 11 همه گیریم 10 همه گیریم 20 همه مونیم 12 همه مونیم اکادیما بول رقمی 3 اکاد آش همه گیریم وارا خوب وارا نه اکادیما وارا نشه پانگو 3 با 20 20 نبود دیگه اینه شروع نه او اکاد حسلیدی با بخون و شیرفران شما اکادیما علیزاد بله 3 زاد اینه شروع نه شما شیرفرانگو او میگه شروع نه Tula dao ta kare kafana sa kare mere dar şey ne kombinasyon falan go ne kombinum akar husidi baba khono şey falan şöyle şey ne Kozi khula kajo bilmaz hamamatı şey zindagi o en nar bilmek kajo şöyle de bakana lazım ki bra akar job lo gol bozna ya marduna maksad kayf vücut dame para بله خجوری ما رقم 3 زدم رقم 4 میری خیر رقم یک گلی کنش دیگه ویکت نشوفی نه شروع نه ای هم گل بوده اکر معروف پلان 600 روبل دیگر میمونه اکر اکمال پلان 400 روبل دیگر میمونه اکر امیجو میمونه 500 روبل دیگر اکر علی پلان میمونه رقم زاد دبایت میکنیم اونه 600 روبل دیگر تمام اخیران کن شبرا دیگر نمیکشم شا رقمی چو اخیران کن یک چور به حد زوری بعد مگر رقمی چور 31 اکاجو وقت 600 تو مخه کجو رقم 5 پلانگو 22 رقم 6 او 20 رقم یوخت 600 است رقم 7 او رقم 7 3 تا میلیون پیون اینی چورش کاست رقم 1 پلانگو 10 رقم 2 پلانگو 20 اکادیما بول رقم 7 اکا 3 میلیون پیون اینی که چورش کاست میره رقم 1 ای نه میشه پلانگو شما شده نه بیروت زدی کی او شیرپلنگو میره اکر حسینی جان جو خورش شیرپلنگ میتونه اکادیمی ما هم اکتا شما شده نه او میگه میره شیرپلنگو میره دارش بورشی او شوا شیرپلنگو او شوا میره دارش بورشی گلا داو تار کردیم کافونگا تار کردیم گل دا بالای بوم نه دیگه گل نمیشه شده چه باسد خیلی گل کشیدیم مفکر تجربه کردم یک بول ممکنه چون دیگه دوی بولا در حال ممکنه است اگه اون نام دوم خیلی در بازی کنم خالی کنم رقم 7 رقم 1 میریم هم میون پیون شکست رقم میون پیون گل شکست همین وقتی که دست نه همین وقتی که دست بیان میون پیون دبوی دوت میشن اون میری اگه ماجون من 500 روبل شما شه بچرا اگه اکمال شه بچه میمونه 700 روبل دیگه دابراد نه اگه همینجا شه پلان میمونه 500 روبل دیگه اکادیمی ما اگه علی جون شه پلان میمونه نه رقم زدم هایده رقم 600 شکلی میمونه اکد رقم 400 دیگه او میگه من شیرپلنگو های سوخه چند رقم بوده 1 2 3 4 5 6 7 نه کامل داوال بزرگ خیلی رقم 1 رقم 1 12 رقم 2 10 بخری اونجا بشه بچه رقم 3 او 11
رقم 4 11 چی؟ جبیو رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 اکادیونو بور رقمی اکادیونو هم وسط توگری اولین 12 هر بازی میبریم برای که 21 داریم این هر بازی میبریم 11 هر بازی میبریم 11 هر بازی میبریم 10 هر بازی میبریم 20 هر بازی میبریم شیپالانگو بور رقمی 7 اکا اوشا با 21 زد من شیپالانگو دارش برش رقمی 1 نارد بینوی اوشا واسه شیپالان ها برای چی گاز کنن عزیز میگه در خون یار میگویا او نرتون میشه شیپالانگو نرتون بینون گلا داو تار کردیم شیپالانگو هم در سر نه سار کردیم به کارتکشه سار کردیم شیپالانگو او نرد بینون شیپالانگ نرد بینون شما شیروی نه تا توانی دوستا رو گم نکن و خدا عزیز اجازت یکو یا بیرون برو ما میگم برای اگه شیش سیستم بیمون سر بکنه میگم علیشه او سلام علیکم علیشه شیپالانگ شما شیروی نه kanal diğerimon burtici ne oldu şey falan burtici ha o akay film burada gel yakam yak vereyim ya öz bir at koruş bazı bakmaz akay maruf şey falan çorsa bir diğer ona akay akma şey falan mı ona hazır o akay amjon şey falan mı ona çorsa bir diğer ana akay ali mı ona disad bir diğer şey bача من دار شهر رقمی یک رقم یک هسته جی خود اکا علی شهر جو خشان شهر بچه من اسن جو خلوم شهر رقم یک شهر پرگو 20 رقم 2 شهر نرو 21 رقم 3 او 22 رقم 4 شهر پرگو 20 رقم 5 شهر نرو او 22 رقم 6 شهر پرگو 20 رقم 7 شهر پرگو او 20 اکادیون 22 براش است سالوری برا بدون شیپالانگو اکوی وارادرو مرحمت سالوری برا بدون شیپالانگو هم مدور 1800 روبل ویگش اگر هم مدور یا نداره بهروز همو بامون نه دیگه میشه شیپالانگو باراش در شیپالانگو شروع نه رقمی 3 و رقمی 6 5 اکوی و وارد پاس یه وارد روش چیز کنه چی شیپالانگو اگه خزوارا نمیدونه شروع نه اکادیونو دوباره اگه خزوارا میدونه ای نار تو میدونه شروع نه چورم پام پاس چور پاس هم رقمو خوله دوباره شیپالانگو هیچ کنه داره باید هست میخواد هردش میخواشم اکای حسنیجون تو آدمای خشون یا تصنیه داره دروارده نمیتون شه بچه تو یا آدمای خشون ندارن دروارده نمیتون شه دروارده میره شیپالانگو او مادر اکای حسنیجون شیپالانگ تو یک آدمای خشون ندارن گریتا تو نمیتون رسن میره شیپالانگ دست ده هر چیزی کسی نداره چندیه برا اکای شیپالانگ سیصدی برا بود هیچ کنه دروارده آدمای خشون کنه داره البته آدم دروارده نمیشه بچه او نار تومینه شروع نار تومینون گلا داو تا کردیم کفون سار کردیم میره شروع نار اوپا میره من که اکای معروف دروا اکای معروف تا درا بگی میره شیپالانگو اکاجونو اکای حسنیدین رقم 4 بگیر تا اکای حسنیدین رقم 4 لبوش خوله ویرات کاکا غیر ایدو غیر دو سه پانچ دواره او اکای اکوان رقم 6 اکای اکوان رقم 6 درو واردای
акай ҳусни рақами 1 гуфтай. рақами 1. акай Амин рақами 4. акай Али. рақами 7 акай Аминҷон Зуҳуров. рақами 7. 1 2 3 4 5 6 7. тамом ҳама рақамҳоро гирифтан шерпаланго. ина мешинай ку. ҳани гилан я одам медура ка бер ҷамъ шин я ҳама медура я. ау наартон шерпаланго хуш омадем. бале кас меда ош шерпаланго. нард бин макай маъруф дар лайкот. Шон шерои нард зинда бошин шерпаланго. меле шерои нард тақсим мекунем. варакалага шерпаланго рақами 3 ва рақами 5 се хушан нишонага рақами 4 мере шерпаланго. мерем акай маъруф шербача 100 рубл демона каҷонима. акай акмал рақами 6 дуру варда каҷон мемона 700 рубли дигар. акай ҳусниддин шербача ракета какаҷон. акай Али рақами 4 дуру варда мемона ака. акай Алиҷон ракета мекинсад дигар. акай Аминҷон Зуҳуров шербача 100 рубли дигар мемона. акай Ҳусниддин акай Ҳусниддин шерпалан ау мегӯ мерем акай Ҳусниддин 300 омад акаҷон о меши шербача о мерем кадоми да 1800 рубл оши шавашерои на ау мерем рақами 4 хоист рақами 4 рақами 4 шерпаланго 22. рақами 5 шерои наро ау 12. рақами 6 шерпаланго 11. рақами 7 шерпаланго ау 20. ям 20 буде бахшиш 20. рақами 1 акай Ҳусниддин 21. рақами 2 10. рақами 3 шерпаланго хоки хунӣ. акаҷоно бу рақами 4 ака ба 22 ош шава шерпаланга мерем дарси боша рақами 5 ош шава шери нар акай Али ау нарад бину шерпаланг оши шавад мерем дарси бош якое ки пафтора менесем пафтор шерпаланго пафторо менесем пафтор мерем дарси након шерои нар након бину. акай Аминҷон Зуҳуровҷон шербача пафтор боша кадо пафтори нард бин акаҷон 100 рубл дигар кадома дорӣ. акай Акмалҷон мега пафтор нард бин акай Акмал ҳама каса хуш омадем шерои нар ҳама каса хуш омадем. рақами 14 шерпаланго рақами 5 шерои нар нархон бинум Ҳусен добро паҷаловад гӯла да об тар кардем кафона сар кардем дил да болаи автомат мебаронад так опа як то занависак мекунам чӣ бародаро мере шерои нар шерпаланго акай маъруф шери нар акай маъруф рақами 2 ихтар кадома оши шена. акай Акмал рақами 6 1 7 ихтар акай он рақамта пас намекунӣ. акай Акмал ягон рақамта шербача пас намекунӣ акаҷон. не акай Акмал пас ки накунӣ шербача 400 рубли дигар мемона. мерем акай Аминҷон Зуҳуров шерпаланг рақами 5 ихтар каҷони ман мемонад акаҷон от. акай Али рақами 4 ихтар шербача мемонад 1800 1700 500 дигар мемона шербача.
میریم دارچی. اکای حسنی جون نفرد یک کمک گیرستم خوب. اکای حسنی جون یک دواره شیر بچه گیرسته بود. اکای ما یک دواره گیرسته بودی. انا نبودی پراسوی خولی های. نبودی پراسوی توی سویب دارم. اکای حسنی جون 300 بور رکت نکردی نه اون 300 روی کردی تموم. اکای حسنی جون 300 وقتی واره روی کردی تموم کو دیگر 300 نمونده جشن. اکای همینجا با پول رکت کردی شیر بچه ها. دوستان روی کردی اکای جون 200 یادم میمونه شیر بچه ها. میره شیر پرنگو. کس میزم اوش شوا او میگه شروع نه رقم 5 شیر پرنگو 20 رقم 6 شیر پرنگو 22 رقم 7 شیر پرنگو 10 رقم 1 شیر نه 20 رقم 2 شیر پرنگو 22 رقم 3 شیر نه او خوب کنه 11 رقم 4 شیر پرنگو 11 اکادیونو بارا درو مرحمت بارا مدهیبو بارا شیر پرنگو اوه اکادیون فهم شیر بچه ها ما میدونم تمام اکا همینجا کدوم خمسة رقمی 5 اکا همینجا نمیتونه دوباره 3 و 4 تمام شیر پرنگو وارش دای رقم 6 رقم 3 اکا امین رقم 5 میدونه واردای اکا علی رقم 3 و 4 میدونه وارد 5 3 4 همین طرف محکم شد شیر پرنگو یک 7 مورد پاس گفته شیروی دار اگه کسی رقم 1 7 نمیدونه را شیروی نه رقم 1 7 دوباره خولیه شیر پرنگو شیروی نه دوباره رقم 1 7 خولیه نیست اگه وارد درو همینجا زور میگه رقم 1 اگه همینجا ظهور رقم 1 باشی شیر پرنگ انا 200 دور رقم 100 دیگه رقم میکنی میری او رقم 7 خولیه شیروی نرو اگه رقم گیر نیست رقم 7 دوباره بگیره این نه فهمیدی شیر پرنگو ها وقت شما دی میری دارشی عشق شما شیروی نه هر کی ما رو از تو جدا میکند جان ای یار بیا که ما یک جا شویم بر بند و گیاه خود یک جا شویم ای نار تومینو شیر پرنگو نار تومینو من اکتای من جلد کردم کلوش کنم اکتای کنم کفون مشوفی انا اکتای کدونو رقم 6 سه نشون رقم 6 نشون نگه رقم 7 میشه شیر پرنگو 6 2 بخش 6 2 6 2 رقم 6 میریم 7 توی کلامینا میره شیر پرنگو انا که اکای همین جون ای بلا 7 مخولی بود اکادیون های 7 تایش کنه میگیره شیر پرنگو نه بله رقم 7 دوباره خولی کشیدگی تیار بلین فراموش کردم با پارتوفی کشیده میشه رقم 6 اکم نشون دیگه رقم 7 میره شیر بچه‌ها میره اکادیون ما اکای امین 5 یک درو وارده اکادیون ما تویز اکادیون ما 5 یک درو 200 و اکادیون 400 دیگه رکت میکنی قربان قرغانی وارد همه درو شیر بچه 300 رکت کن میره شیر پرنگو
акай Али 3 و 4 ду та рақам дар варага шайпаланг мемонад 900 рубл буд. Оли ам қурбони қурғани якум нависагай. Ау акай Шаҳрухҷон тамом фаҳмидим лакаҷон. Акай аминҷон ҳо 300 ракета ки. Сози хуби акаҷони ма акай Шоҳрухҷон. Қурбони қурғани блогер 300 ракета ки рақами ҳафати. Акай аминҷон Зуҳуру шайпаланг 400 рубл дига акаҷон ракета ки шери на. Ау меге шерои на ҳама каса хушомаде шерпаланго. Эй нартон бинем хушомаде шерои на. Гул дар болаи бо гулои мо тамом. Ана ҳа. Акай аминҷона шайпаланга пулаш омад мемонад 100 рубли дигаш. Ана кам як одам қурбони қирғани пули дома шайбача шудем. Ана ки мене шайпаланго кас мезана 1800 рубл шава шерои на. Я бор дига акай Алиҷон ду рақам дор шайпаланг 3 و 4 мемонад 900 рубл. Акай аминҷон 5 ҷак ахта акаҷон роҳӣ кади 500 мемонад 100 рубли дига шайбача. Қурбони қурғани шудем. Акай аминҷон шайпаланг 200 дошти ду рақам гирифтам дар акаҷон мемонад 100 рубл. Мене шерои на ау кафо. Рақами 7 мекафонмуш. Бале, акай қурбони рақами хитай. Рақами 7. Қавлистон, да. Хатто блогер. Рақами 1 акай Амин. Да. Рақами 2 акай Маъруф. 21. Рақами 3 акай Али. 12. Рақами 4 акай Али. 21. Рақами 5 акай Амин. 赤い上場かフォンサバカンドハミジャカジョン。إذا رقم 5 هوز ميكا خونو رقم 1 رقم ده برومات. رقم 5 یا دیگه شده ما ده رقم 6 11 اکادیونو بول رقم یگان کاست 21 ورا شد اکوی ورا درو ورا شیر پلنگو نهصدی ورا درو نهصدی هسته شیروی نار کون اکو ورا نهصدی ما گرم بشکریم شیر پلنگو ورا شد ورا نهصدی ورا کنه شیر پلنگو رقم 2 رقم 4 رقم 2 چه نشونه رقم 3 بریم شیر پلنگو 900 روبلی ورا یگان کس هسته نباشه در هر خیش روی کشاگنی ورا درو مرحمت ورای نهصدی شیر پلنگو هیچ کنه کجانو کلکه سندیم دا اکه اکمال بوده ورا پاس اکه همینجان ظهورو پاسی دا ورا کجون اکه همینجان ظهورو شیر پلنگ ورا دا پاس کجونی ما ورای 900 روبله دا پاس کجون اکه پاس نکن دا هر اسمه کشمی آبی آی رقم 4 میکشم شیر پلنگو او من پاپ کن میگم اکه معروف پاپ کن میگم اکه علی روزی دا پاپ اکه علی روزی که دا هر 900 روبله تقسیم کنم اکه امیجان ظهورو کاش
اکا علی میگم بکش تمام اکا کشیدم شما کشیم شد اکای امینجان ظهور و شیوچه وارد پاسی کسی زده ولی تمام قبل نیست اکای امینجان ظهور شیو پلنگ وارد پاسی اکا جان جواب تر هر جمعه بکشیم تو دواره درمانگی دوز بکشیم با تو پریتیج نکشه نه اکا جان ایما در اکان صدقه من درد بینو شیو پلنگ او شاوال اینا او شاو کسی میدن شده نه علاقه چهار میکشه دو نشان داگی بود اکای امینجان یا ورگه اکا جان پرسم همه شاهی شدن التماس که من اکا چند بار فایل کردم اکا جواب نداده سای هیچ چیز نشه فکر کنم مینوشی خیال میکنه رزیوتار میرم اکا جانو علاقه چهار میکشن رقم چهار دو چهار دو چهار دو یک دو سه چهار پنج شش هفت هشت من میدروم اینا نگفتم میام اکا خیر دامه نویسن که من میدروم اکا امینجان چطور تو همه قبا همه صحبت کنم اکا نیومدی اکا امینجان من باید گفتم کنیم اکا کنیم آخیر دامه میکشم میگم من میدروم emek kafayım akı دیگه لوج نیست کشیدیم میکنیم بریم رقم چهار مدروم نویسی نکن چی مدروم نویسی نخوندیش میگم من نویسیم نخوندیش کودک جمع کنه حساب شکم مدروم اکا اینجا روی کردم 500 من مدروم روز میگم اکا نویسه نه اون نویسه اکا من مدروم اکا همینجا نویسه اگه نیست این نه اکا جان من گفتم که من اکا گفتم که اکا جان باش شاهد میشه که من میرم میکشم همین اکا میگم من مدروم یا تایرک موندگی من برعکس میکنه اکا همینجا من نمیفهم خطا کوبه من یا آدم از زمان پرابلم چی خالی یه بخدو ما همین اکا گفتم که خود من میکشم همین اکا میگم من میدونم بخدو خیلی اکا جان چوک نموخیل میخالی میکنم من میدونیست میکنم خمیشه اکا عزیز اکا چی پرسو همین یا آدم دوباره درآمد بگه فهمیدی باوره شد یا 2 مینوت زیادتر گفتمش که اکا میدونه نداره جواب نداد فهمیدی با من آدم گفتم که اکا جانو همین شاهد میشن تو من کارتر رو میکشم هم آدم میگم من میدونم فهمیدی همین کارتر رو تقسیم کردم من نیست که من میدونم میگم نه نمیگم بدونی کیه بو حق دو فهمدم فکر او زیادی شده من که اگه روش داری هو اکایی جواب یگان چی نداد فهمیدی با من که اکا جانا گفتم همین که ما شما شویی چنین گفتم که ما در کارتر همین گفتم من بکشم ما اکا میگم من میدونم همین میشه کشیدم که بودش کردم گفتم من میدونم давай اکا جانو میکشم تون رقم 3 شی پلنگو او 20 رقم 2
رقم 2 21 بور رقم 2 اکر او شاوگه اکر معروف شیپالان او شامل داشت باشید او رقم 3 نرد بینیم اکر معروف بریم ما هم خجدار کنم دو میلا کنم جوش دست میکنم شیپالان با ما همه بچه کنم که اما چه کارتا کشیدی اوشی کپونش برد اما بله اما کشیدیم پرو تاکاجون با من بدون که وزارت میدونن گرگر میکنم با هم خودی که تو هم پیشکی هم میدونن زدم که اکثر صفحه کنم ادمنستراتورمونا بریم او شوا شیپالان او شوا بله میرین دال شید ناکومی شیپالانگو گل دا بولوی بوم با همین تویدور اکای معروف شیپالان او میگیم اکای معروف شریدن او میگیم شریدن کساف شون شیپالانگو میرین شریدن رقم 3 میرین شیپالانگو دو زده نرد بینیم اکای معروف زدی دا کلیش زدی شید نرد بینیم نرد گلد دا او تار کدیم کفون سر کدیم نرد بینیم اکاونت نمبر کردی اکای امیجون تو در من همه اکادمی امیجون من با والله بیلوه قسم میخورم جدت کردم دانش من پیش کفوندم اکادمی گفتم شما شاهد بشین گفتن که حال من تقسیم کنم گفتم اما اکا امیجون میرسه که من میدونم ما اوج اکادمی کار بازیگران نمیدونم که چقدر بازی میکنن میدونم اکادمی اکای معروف 1700 میمونه بچا اکای اکما شیپالان 100 روبل دیگر میمونه اکای امیجون ظهور او میشیم اکای علی 4 و 3 میمونه 700 روبل دیگر میره شیپالانگو 1 2 3 4 5 6 7 چی درمان همین تشید کارتام کشیدگی ایسر کشیدی وقت چی میگه درمان همین کارتام کشیدگی ایسر کشیدی وقت چی درمان همین تشید کارتام کشیدگی ایسر کشیدی وقت اکا هیچ گپ نفهمید اکا امیجون بخدا چی میگونه فهم شیپالانگو میره رقمی 3 رقم 3 شیپالانگو او 20 رقم 4 دا اکا امیجون ورود بوزینگان زوری بود و او بوی میتی با بخدو رقم 5 او دا رقم 6 22 رقم 7 رقم 7 21 رقم 1 11 رقم 2 شیپالانگو 22 اکالونو بور رقمی بو باراشد 22 وارا درو مرحمت وارا میدون شیپالانگو 300 روبل کی وارا میدون شیروی نه شیپالانگو واراش 300 روبلی اکالونو وارا درو همو اکالی 3 و 4 گفتای شیروی نه واراش دیگه رقمی 2 رقمی 6 اکالی رقمی 3 و 4 درو وارا شیپالانگو وارا درو قسم بخدا من کشیده نویستم اکای امین قسم بخدا نگو بچه اکای امین من پیش کشیدن اکما قسم بخدا برای کلی حالا قسم نمیخوام وقتی تو دادم مقصد من اتنا میتونستم بگم ای برای حالا مقصد چی سر دار پیش بارو دارو با من گفتم اکاجونو کاملا خندیو کردم گفتم اکاجونو همو اکا نمیشه اگه نشه تو من بکشم همو میکنم من کش میشین تو برایستی تمام توغلا شیپانگو رقم 3 و 4 اکاجونو رقم 3 و 4 شیپانگو شیروی نه رقم 3 و 4 بارادروها و مرحمت 3 و 4 شیپالانگو اکاجونو رقم 3 و 4 دوارا درو موندگی اکاو دوارا نمیدونه شیپالانگو هیچ کنه نمیدونه یا اکا حسنیدی نگو که دوارا نمیدونه شیپالانگو اکاجونو هیچ کنه نمیدونه نمی چهار کس میکشیم بو چند میکشیم ای هفت
ای هفت میکشم هفت. او اکای قربون میگه هفت یک برا. اکای قربون هفت یک برا. تمام ای هفت میکشم شیر پلنگو. 5 مو خالی مو شیر پلنگو. 5 مو دوباره 300 روبه خالی های. او میگه میره شیروی نار. اکای بلوگ گیرم اکای بلوگ گیرم. اکای بلوگ گیرم اکای قربون ای قرغانی بلوگ گیرم شیر پلنگو. ها میگم اکای همینجا ظهورو اکای 5 میگیری شیر بچه دوباره میدوری اکای 5 تا اکای همینجا ظهورو اکای همینجا ظهورو اکای 5 تا دوباره میدوری شیر نار. این اکای جانو ما فایروز میروز بکشیم با میگه که ما گفتم اومد. اول میبینید اکای قربون قرغانی شیر بچه میبینید شا. نامردی کرده ایستاده ای. ای اکای همینجا. Nati kamusu teri. Tera dara bu kadar. O şaga mı? İnda bola bir sok kolay mı olur ya? Fakat daha o kadar. اکای همینجا ظهورو Amme اکای 5 میگیری من میدرم. تمام اکای جان میدرم دار. اما که میره شیر بچه رقم 6 خشن نشون داده گیای. رقم او دو زدم. دو زد اومده 6 نشون داد ای هفت بریم. او میریم همه با هم دارم دار. اکای همینجا جان شیر پلنگ در رقم 100 روبل دیگه راکت شیر نه 100 روبل راکت. او نارد بینو شیر پلنگ. بلاک گرفت خیلی. اکای Oni blogger Fahreddin Aldin ba peş falan. Ta yürüz nasıl romadin moran ganda kafa şer falan. میره شیروی نار. اکای همینجا شیر پلنگ. Yo girip ya. رقم 3 اختا کجا راکت میکنیم میرین دارشی. اکای قربون قرغانی شیر پلنگ پول دومده او شدیم. اکای علی 3 و 4 درو راکت جان 100 روبل دیگه میمونه. همین اکای همینجا از اینجا اجداد میکنیم که راکت جان اکای همینجا جان شیر پلنگ او 300 روبل راکت کن. میریم. خدا حافظ دانه روزی دوره شما اما شما را شما میتیم نمیتیم داماد دروش گرفته بله اکای قربون قرغانی بلوگ روز میگه چه بالا روز میگه او خیام یا دام نیر بیام اجازه میکنم پرایم لگا اکا جون ساعت پویزا Ba peş. تمام Mutriba ba peş. بود تو پاپیسات سابقلی Like. لایکی روز میگه بله ساعت پویزا اکا جونو های لگا رقم گو بدرو پولش اجرات کردی سام اگر پولش پارت اکا جونو چیزی برو تو زمان یه سودا شکن میسوزا شیر پلنگو شیروی نار همه اکا پولش پارت یا اینا اوزی بود او پرنسس چه تقام نباشه پرنسس برای 300 روبل بدروی Girmadan mega. Ba peş. نه او زمان اکا همینجا اجداد کنیسه که اکا جیجا میتونه رقمی 5 پرنسس چه تقام نباشه رقمی 5 در پرنسس صدقه Dar kandahot kırbon blogger bu kişi prinsesa da. اکا همینجا شیر پلنگ که جوشی اکا همینجا نیما اکای عزیز اینا نگاه شیر پلنگ با من فقط بینواد یه خلیل خود دیگه 2 مینوش بچون نه 200 بودم ای زونا کجا دختری کلان 200 بود ای شرمنده ای اکای معروف او اکای معروف دختر ده او میگه شیر پلنگ نارد بینم بیو کار اکای همینجا پولش آماده اکا جون او بشه اکای همینجا اکای همینجا پولش اومده میره شیر پلنگو او نار تو منو رقم 7 میکشم اکا همینجا تیزی دیس اکا میریم جات کنیم پلا پارتا رقم 7 شیر پلنگو قربون قرغانی 22 ای نارد بینو رقم 1 20 رقم 2 20
رقمی 3 یا برده واسه من جواب تو تر هارد بپر دو سال رقمی 3 10 همون با burada خطش پرنسس رقمی هم 4 21 رقم 5 نه گوشانه برا 23 اکا امین رقم 6 خاکی خنک اکا بور رقمش 5 اکا با 23 او شامگه من دار که برش رقمی 6 او میگه اکا امین او 6 بچه بچه ها گپ تموم شیرپناه ها گپ تموم ادمیسترات جنگ کده تا گپ تموم چرا نه او شامگه اکا اکمال جون خوش بپرتون تمام اکا اکمال جون خوش بپرتون رقم پاختور اکا اکمال تو پرنسس جون تو پرو سمارا بگو تو بگو که کای برد تو تا پل مل دار تو نیست شیرنا من مل تا اکثر پول را من کنی یم حافظی دزنه پرنسس ها احتیاج شیطان نزنه من ندیدم من یک کس اکورا تو پرنسس فقط سخن کن تموم بگو همین خیلی بیا بریم تمام تا پرای پاسا رقم 5 رقم 6 بریم او نامید شیرپنانگو نه کومبینم کلا داو تا کردیم پرنسس کافو کافو را سا کردیم اکای معروف جون شیرپنان 1600 روبل بمونه اکای اکمال حرکت که 200 دیگه خرجو میشه اکای امیجون ظهور شیرپنان 1700 میمونه اکای علی شیرپنان حرکت که صدوله در جون نیست میگم اکای قربان ها جو میویت شیر بچه جو میویت شیر نه برای تو سویتافورا زیلیونی اوه اکی عزیز ترین کسی هم نگرفتیش اوه نارد نه پرنسس هم نبگو اوه حیرت نگفتی ها میگفتی کو تمام بین ما و تو محبت نمود شیر بچه ها اکای علی رقم 4 اکای اکمال رفت اکای جان زیاد شکم شیر بچه پلید میاد اگر روی کم شو بهم میاد اکای جان اکای اکمال اکای علی رقم 4 اینجا شیر بچه ها او شاشره نه او شوا اکا علی پول نه اکا علی صد خرده چه کفونو شه بچه صد دیگه رکت اکا جون صد دیگه اکا جون رکت شه بچه چو اکا قربان جون بو چو اکا ایدی شامشتی 200 رو دیگه رو کده او شدیم رقمی 6 یک هاف اومد اکا جون 200 رو دو اکا جون میره شه پرنگو اکا علی جون رکت شه بچه بوزه ما نکنیم رقم 5 رقم 6 میریم رقم 6 او 22 رقم هاف اوخه اکا امی جون bu نمیزه واسه روی کنم خوشه بچه رقم هاف اوخه تو من نگم چه پلیتر شهیدان روی کنم bu نه زود دارجن پلا روی کنم مرا کتاب که رقم هاف 20 رقم 1 شه بچه او 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 رقم 4 12 رقم 5 شه پلنگو 21 اکالیونو بول رقمی 6 اکا 20 داره او شامگه میره داش باشه رقمی ها اکا علی جون پافتاری اوشنای بلوگ تا درس تمام اینجا اوشن بلوگ رو درس بده تمام اینجا تمام اکا جون چه پارا مخلصا میشه که شما دو جا گزینه که شری نه او میگه من هر چی بورشی یه نار تو میشه چه پارا خوش اومدی گلا داو تا کردیم کافو تا کردیم میره دارشی اکای علی جون پافتاری شیر بچه
Akay Alijon Osha Akay Akmaljon Osha Akay Ali Haftori Meran Sherena Akami Haf Shahna Akami Haf Merim Hano Akay Amijon Zori Leon Filtrema Raketakim Arkajon Boğa Arkın Şeri Narida Merim Au Megen Merim Gelişir Akay Mahmud Ma'rufjon Şehpalan Yakrim Hazır Nemuna Akay Akmaljon Şehpalan 300 rubl دیگر نمونه Osha او اکا امینجان این میمونه 600 رو دیگر 1000 تا زکات کنم اکا علی رقم 4 سه عزیز کسی می کام سومش چند بار تو بوش کنیم آه نارد بینم یه پرنسس ای دروغی میگه محکمه ها را کسی 24 ساعت میاد تو حیران میشی شهر پالانگو اکا علی جون نسا اکا جون اینو خوب ایش اجرا میکنه اکا علی جون ما شهری ناری ما او نارد بینم اکا جون نیستن اکای قربان بلوگی اکای قربان رقم 4 و 3 خوری نمیگیریش اکای قربان آه بابا صبر بار نرد بینم 4 و 3 خوری همه دیگه فایرال میکنیم باشن تموم نه اوز اکای قربان دادم تا قربان بلوگی 4 و 3 اختر رکت کن قربان بلوگی پول رکت کن اپاجو قربان بلوگی وقت اپاجو ما بریم ای نرد بینم اپاشکا نرد بینم مخی نری در نرد اپای پرنسس یا برنا گفتی خیلی یا برزام za han صحبت شیم یا دیگری ما بشینه و سیم خاله و دم خیلی کپونس قربان بلوگ کوپلا رکت که اپای پرنسس به صد بوجو خاله میشه در 500 کا اما او پول کیلوینه خیلی با خرید او بلوگ رو با مومنا 200 رو دیگه نرد بینم قربان بلوگ در کام صدقه رقم هاف مرین رقم هاف پلانگو 11 رقم 1 20 رقم 2 شپلانگو 20 رقم 3 شپلانگو او 20 رقم 4 اکای قربان بلوگی رقم 4 11 خاکی خنود رقم 5 22 رقم 6 22 اکالیومو وارا میدونیم مرحمت 300 روبلی وارا او وارا درو مرحمت وارا اکا امیجون دامنو دادم بهروز پاد همین در پوش خونه خنک کردی نه تو میان اکا وارا درو شه پلانگو وارا درو مرحمت وارا میدونیم وارا شدای وارا شد رقم 6 رقم 5 قربان بلوگ یگان رقم تو نمیدونی یا بچه دوارا معروف دروه نرد میکه معروف اکا معروف رقم 2 اکای رقم صاحبای رقمو اینی اکا معروف اکا کلانک شویا شهر پلانگو صاحبای رقمو وارد پاس یه بچه بود رو قربان یه بچه نکی تلوزی دختر چی میگه دیگه دیگه پرنسس اگه وارد نمیدروی هیچ کنه دروی هیچ کنه دروی اکا همیجو اگه رقم دا وارد نمیدروی چند پاس وارد یک 3 4 7 تاجیک بچه اگه رقم دا وارد نمیدروی شهر بچه ما بحثا پرنسس هاشون دوسته تا وارد نمیدرونو تو واسه قربان اکما وارد پاس تموم اکای توجیک میگه چورا بگی توجیک رقم چورا گرفتیم شهر پلانگو او قربان میگه که و 7 وارا نرد بینیم و خیلی خرید بوزی خیلی تو نمیتونی 7 وارا شهر پلانگو رقم 1 کسیمون خولی های دا وارا ادامای وارا درو مرحمت وارا شهر پلانگو رقم 1 کسیمون وارا دا خولی های او میگین گلا دا او تار کردیم کفون سار کردیم 5 کشانی چون دو رقم 6 میزداشتن پرنسس اگه رقم بیتون تا رقم 3 را بگی او قربان بلوگ 100 روبل دوماد او شی پرنسس اگه رقم بیتون تا پرنسس اگه رقم بیتون بگو
Au! Prinsesa cevap demediyor diyor ne? Daha diyor kaymam. Bu kaşım çok hak kartada. Au odamı bana diyor hiç kavesa şey falan go. Bana mı döndür akşam koluya rakam şans şey falan go. Tanış kişi akım düşmanı rakam şans mekacım. Esta go bana diyor şey falan go. Ne sen benim? Prinsesa Sergi. Sergi tu tayin mujik da benim rakam şaş. Af ya kulet dı. Se çol şaş. Af. Hoppa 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 hoppa. Anakı, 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 anakı. Ya düz şey. Prinsesa Sergi. Raket akı prinsesa akı. Prins rakami şey. Naret binume dikhtare. Ya düz şey çopaşına. Meri. Akay Ma'rufjon ima Sherpalan. Men ona 1200 ruble ame akay Ma'ruf ki pakay بود میخوای کار کنی قصد بودی. Akay توجی raket akı şerbaça. Akay kurboni blogi. Kurboni. O şidi. Prinsesa qasi tojikbacha raket akın. Akay toj amin zuru kaki. Akay amin jon zuhuru. Karta bana mi John Mamadu Jovidon. Akajon kaşidim bana mi kavuşa kaşidim ama sağ kadın. Teşekkür. Ne tamam diye kaşidagim دیگه چخاله شد. شرپالانگو مریم. Akay amin Jojo şerpalan başka kaşidim de bak ustaz megu ki ne. Ya mere şerpalango. Şero nar mere. Akay tojikbacha raket akı şerinar. Akay pay prinses raket akı da paşa satxa. Nuska şidi. Ya kama nus namekasham akay ma'ruf. Akay tojikbacha pulu domada akay prinses ham pulu shomad. Ya borgam berیم akay ma'ruf şerpalan 1200 akay tojikbacha o akay qurbon o akay prinses o yak diz se çordan durmadı. Vali. Vilik şakilim hazır kas mesela o şava. Au raf omad. Ben kaşidim. Nos kaşidim. Bu kaş akalyonu ben rakam şaş mekşom. Şerpalango. Rakam şaş. Rakam şaş. Yozda. Rakam haft. Da. Rakam dı. 20. Rakam 3. 22. Rakam 4. 11. Rakam 5. 20. Akalyonu bu rakam 3 cins latifa o şavage ba 20 zam meren dalşi borşi. Au. O şi çava diktarjon o şi çava. Meren dalşi. Se rakam ki da bozina bud inin padana bakım da. Meren ve narad binin diktarjon. Kurban se gumuşkun. O şava. Au narad binin. Ala puli kese korkadi. Puli kese korkadi. Meren şey parango. Dalşi borşi merin dalşi borşi gazavar. Akay qurbon şerpalan paftori. Akay qurbon. Puriki qurbon akami hafs seyir akami seyir akami hafsa girişler. Ey tövbe. Harbiden danası buna boşuna beklediler. Ne şöyle ne? Prenses ama botu me fakreyim. Nerede binmey? Prenses çıtakamam. Ben akşam sezer akşam çormayım. Ha ki prenses cevabına da diyor ki. Her kimse kelimelerine hani 1800 ruble çağ kimse formu bekleyin. Masayı masa. Verin. Çizgi formu bekleyin. Korkay kurban hamice dayı. Akay maruf şerpalan. 1100 bimuna. Akay akmal. O meşeyim. Akay milyon zuhuru şerpalan. 500 ruble digat bimuna. Akay kurban hamice dayı. Akay kurban. Ya kazı bir hakikatiyat. Paftora akay kurban şey başa paftori. Akay kurban.
رقمی 4-3 اکای قربان آبا تو رقمات خودم هم میدونی بازی کردی 3 پول دادی تمام حالی بکن خالی باشه یکم اوچه تختای کنم اکای قربان جواب شو بفهمم افی بلاگرا بچه ها ما رو لایک مونید اکای قربان اکای قربان پول که شدیم اپای پرنسس هم داده در جمعه 1800 بود انا پرنس 1800 بود از بازی میکنه که پول تو پرو صفحه گرفته خونه بردن نمیتونی ما کسی که نبردی راجع بازیش میکنی من شروع نه اکا اومد پولت میرم علاقه سه رقم 4 میریم رقم 4 اکای بلاگرم نارد بینم 11 اما چما دومودی پوتین است چی مود نمیزنه رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 یوبانی سه تا تو ذکر او شامگیم پداکه داره بود رقم 1 اکی سشانه میشه دا رقم 2 خاکی خنود رقم 3 شیپارانگو خاکی خنود اکادون بول رقمی سه تا تو او شامگیم من داشت ورشه رقمی 200 پداکه داره اکادون او شوا اکای قربان بلاگرن دومودی پوتی پافتاری این دیگه جواب نمیده چی دو بول بویدو کی بود ها اکای اکمال اکای قربان خود تازه چی بود پافتاری پاس او شابال او شوا پافتور باشی رکت کن رکت نگم پولو باجه 1000 روبل توخی موزی دامودا میگیم جا دو سال فرد برکت به پروخی من هیچ نفر صدا میکنم من شروع دار رقم 7 رقم 1 میلی یه رقم خالص دو زنین با سه زنین دیگه جون تو نگاردم او قربانی گایا اومد میری اکه محمود مورا او صدی او میشه اکه اکمال مورا میمونه 500 روبل دیگه سه رقمش بوزیای اکه همینجا ظهور 400 دیگه میمونه اکه قربان او شلی بود 200 روبل دیگه کدی بریم رقم 1 رقم 1 21 bu 1000 بروکن رقم 2 10 رقم 3 10 بابا میگن که ما با تو بفخریم رقم 4 21 میگن بلوگ 500 سال کنیم رقم 5 10 رقم 6 21 یه بچه هم 3 تا 21 شو رقم 7 12 اکادون 21 یا میگیریم اکوی بارادورو 200 روبلی بارا اکوی درو بارادورو اپوی بارادورو 200 روبلی بارا او بارادورو بارا بدون شیر پرانگو نمیترسه می جنگیم نمیترسه که اشیا دقت تماشا کنه که بچه‌ای تعلیم ده شیر پرانگو وارا شهر رقمی 1 رقمی 4 رقمی 6 بارا اکا امینجا رقم 5 تا بارا درو واردای معروف اکای معروف رقم درو واردای سپاس اش هرمانده کاری قربان او خیلی چی میگن اینه در جای تو دختر درو وارد بخت بلا پرنسسا رقم 3 درو وارد شه پارانگو رقم 3 گیری تا رقم 7 خولیا اکای امینجا رقم 7 خولیا اکای امینجا رقم 7 میرین 3 پرنسسا گیری رقم 7 تمام اکای امینجا ظهور رقم 7 دو تا جون 57 میریم او گلا رقم 1 نشون دیگه رقم 2 میریم گلا دا او تا کردیم کفون تا کردیم ای نفهمیدم ای تو قربان گایت هم خانواده کردی قربان بلوگی
O demin dikkat acı tutuyorum ama dikkat zaten ama çama doğum putines var mı? Kalktım duru gamla da ya boşa bu be durumati kendi bu famaketi çıkarı başayı. Ay akay kurban ne kurban ne. Diğer Dragon John'a gittim bloggerim. Dragon John'a gittim pasta satana kim diyor. Like etme onu diga like etme onu. Dislike etme onu. Ay şarmına o kadar ey. Khaya bu abi akay maruf akay amiyo hasan bu prot şam dikkat ades yani ki o ruy paçomu pas naklan tabii falan ay ça. Misogazın ki bu falan ki başına peysta falan çok kadıklar o ne? Rahmat barhamiyo bu. Kurban şarmından o kadar kurbancı şarmından o kadar. Her vere daha ki borçi. Nar benim akar kurban yakam idme. Kaç meden o şahador bisazı burada. Nar konuşuyor falan go. Gılanda o tar kadar kafona sar kadar. Gılda boloy bu tuydora tamamını da sonra gumatın. Ve şey falan go. Ne kilos ve gitga. Akay amijo 5 hafta duruvali şey falan o 400 doşti. Akay maharufi mo. Nang bardori mo 800 rubl ilgad mo. Prinsesa 1600 دیگر میمونه میره شیرپلنگو یک دو سه چهار کسر ما کتیم 7200 روز به یک شیرپلنگو رقمی دو او میگه میره رقمی دو خاکی کنک دا رقمی سه که او دو میونی همه شکست بود ای دو میون تمیش کردن 20 رقمی 4 11 قربون گرید نویوان که رقمی 5 11 رقمی 6 یه بچه دا bu ay önce set tuzdan bir 30 vuramadı 30 vurmadın. Rakami half 12 rakami yak 22 Ako bu rakam yak yak bu Akay akmal o şansa şey baça. Au mege men ders boş. Nalet benim abi sizde اومدی میونی پرنسس اشکال سی. دیدی بچه‌ها که بخواتن. ay میون میخوام. من چه پلنگو. او شوا. هر کی ما رو یاد کرد روز ما او رو کنیم شاید. من شروع نه. دلدا ای قربون نک خو ای دروغ نگو خو برم بچا. akay قربون. akay قربون جان بازی گیر چرا تمام یک قربان شرمنده و کلی قربان نکی شاید اکای قربان جان زنده و شیپرای نرد بین مکای بلوگ گیرم پرنسس اگه چرا بگی و نه یه بختون مردم هم میزاک کرا نرد بیده شیپرای نرد بینم شوخی دارم تکجانی ما فقط برد خواه بودم فقط بودو شه بچه بازی هم ککجان نکنی بودو چخشا تیشه اینا بودو چخشا ککجان فرسا میشه نرد بینم قربان بلوگ گیر بله شیرپلنگو رقم یک اکا امینجون پافتوری شه بچه اکا امینجون واو گفته جواب چی باشه پافتوری شد پس منم نمیدونم که پرنسس یا پرنس نه پرنسس یا او نه تومون شیرپلنگو نه توم بینون گلا او تار کردیم کفون سار کرده شیرپلنگو میریم قابلت برات خب باید خوش شیرپلنگ خوب بو فقط کار نوشیگیری فقط کمی یکنا نکنه اکای معروفی ما شیرپلنگ میمونه 700 روبل شری نه اکای اکما شیرپلنگ 500 دوشی 1200 میشه 1700 1400 میمونه او اکای امی جون اکتا که قربون گای برو مدین پرنسسا رقمی چورا گفته بگی میمونه 1600 روبل 1600 1500 روبل دیگه اکاجونو رقمی سمو خوله بیرون ای میدون بوزینگارو رقمی سمو خوله رقمگیرو یگون کسی نیست او بگیم رقم میگه شیرپلنگو گلا دا او تار کردیم کفون سار کردیم شیرپلنگو سیاگی ای دو خبین 1400 دون
همین اکه همینجا اجرات کنیم که ای قربان تو در همینجا باشی تو در یاب لگون گم بگو که پروس همیون پیونش کازدا اکه ما چه بگوگی جوره بلوگر او اکه ساعت مراد او نارد بینو شهر باشه تو دکی جوی اکه جا نیما اکه همینجا پروگرام 400 دیگه میمونه اکه ساعت مراد نیما شهر پلنگ ما دکی جوی رقم دو شهر پلنگو او 20 رقم 3 20 خیلی سه تا دیگه تقریبا رقم 4 22 نارد بینو رقم 5 11 رقم 6 21 رقم 7 دانا کمان گودا تاگه چی های ولتی خول برومادگی کارولی خول بروماد دامای خول بروماد نه بروماد وارم شاگانی شهر پلنگو 22 او وارادورو ها مرحمت وارم دوریم 300 روبلی کو وارادورو ها او اکای ساعت مروجو همیشه در شهر بچه اکوی وارادورو شهر پلنگو شهروی نار وارم دوریم شهر پلنگو وارم دوریم شهروی نار وارا شهر رقمی 3 و رقمی 4 نشون ده رقم 5 بریم 3 وارا ای بچه های پرینسس ای پرینس اورون شا پرینسس ها رقمی 3 اکسما میدرورم اکای ساعت مراد اکای معروفی یکم خط برزی دی دخته نمیزنی اکای اکمال ای بچه ها یا رقم تا بدرو بخدو دی خیلی میشه این نگلا دخته گو میدرورم آمون ندوریم چی خیلی میشه مگر ما خوب رقم بگیریم خطی بزنیم اکای میلیون ظهور دواره نمیدونه شهر بچه همه پل پارتوی رفت اکای اکمال رقم 6 نارد بینم مخم بگیریم و چه شرمانده کنیم اکای معروف 2 نارد بینم اکا جون اکای معروف رقمی 2 شهر پلنگ رقمی 7 رقمی 5 مخولی های شهروی نار رقمی 7 رقمی 5 مخولی های اکای امینجان ظهور و شهر بچه رقمی 5 دواره نمیدونه شهر نار او اکای سواد مرو دواره 300 روبله نمیدونه میره شهر پلنگو 4 نشونه رقم 5 ای گلا دا او تا کدین کفون افسار کدین او ای نار تومین شهر پلنگو گلی کتاگی دختنا کتاگی ای او گل دا بوله автомат میپره تق اکای سواد مرو او تو برو مرا اکای مو جواب نده و دیگه گم چونه گو ای اکجو شما شهر پلنگ ای نار گینوی من شهر نار پرینسس در خانده هات مرا بکشت علی دخت وجود در اینترس نیده خوشروی بزیبی اخدو دا میریم او خواهی یک جنس رکتی بود او را دیده ایمون خوشرو اکران همچه اپاشکا که قلبه و صحبت که خطید برا تمام میلیون بستن 5 دواره شه بچه او را دیده ایمون اپاشکا دخترک خوشرو اکران تره یا بولگون بینیم همین روش ایتی چخلی باشه بین شه پلنگو بیل دا بولای بوم تویداره تا توانی دوستا را کمک کن این تامین شهر پلنگو رقم 7 مخوله رقم 5 من شهر پلنگو 4 یک رقم 5 من 7 مخوله گلا دا او تا کدیم کفون از سال کدیم تا توانی دوستا را کمک کن چند شد گشت ته یا دوست سیف بالی بریم اکای معروف رقم دیگر گیرستان بود اکای امین گیرستان رقمی 5 خیاتی اکای اکمال شهر پلنگ رقمی 6 درو وردی 1100 میمونه ای باشه تو نانگ باردوری موزی پرینسس تو 1100 دیگر میمونه اکای معروف نانگ باردور مون شیف مون 400 دیگر میمونه نارد بینون اکای امین جو شهر پلنگ 100 روبل دیگر میمونه کجون 1 2 3 4 5 6 تا دواره 1500 روبل او شراکت میزنه رقم 5 بریم красавица او نارد بینو مخاکی خالی میگوزه میه زیاد شده رقم 5 شهر پلنگو اکا میلیون جان درو وارن تا رقم 5 11 رقم 6 وحدتی مون رقم 6 تاجیکستان بودگی مون بگم مون 12 که در ملک تو وطن ما داخل بیایم کو رقم 1 خاک خنک 11
این 12 او 11 این 13 برای چی؟ رقم 2 20 رقم 3 10 یه بچه 20 هم رو بزنم با هم بخندمون رقم 4 10 اکجا رو بردی رقمی دویای شیف نهنگ بردار موند تا آخر خطی ما میرفتگی 20 دیگه نیست بخیم 10 10 10 11 12 او شواکه میگه میره رقمی سه karta daha önce şehir o şava ben pardon o bakın nerede benim şehir falan ekla da o tarkada milyon presine çıkarsa au o tavani do pano bumakun do tani mehvano bumakun در جهان به مشکلات سان کسان را bumakun nerede benim akay şam şo salam aleyküm akacım ma شما شهر falan nar kombinum dobro pajalo na kanal Ahmet aziz Trikatici da de söyle kanal vam panravelus akıl resime hami khaye nar kombinum bere şehir falan go akam semeni prenses hard rakam paftoray prenses hard rakam paftoray میریم اکای معروف ننگ بردارمون 400 داشت یکینیم 1000 زدی 1000 نمیشه 1800 بود میمونه در رقم تا بازی میدرون اکای اکمال 1100 دوری 800 بود دیگه میمونه شیر پلان اکای امیجون او شدیم 100 داشت او شدیم پرنسسا دختری موشگمونان 100 روبل دیگه میمونه او شوا پلیترا بد نیست میریم رقم 3 نار کومبین شیر پلانگو کافون ساکنی رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 شیر پلانگو 21 رقم 5 رقم 5 خوکی کنگ 10 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 20 5 ورا رقم 1 رقم 1 شیر پلانگو 11 رقم 2 رقم 2 میلیون دختر با همین اکای معروف شکاف میگه که میلیون تا معده میکنه زور نمیرسه 22 او شبکه معروف این همین ننگ بردار ایده اوخی بردی دلبوی دختر میزنه بگو اکای معروف او بگو اکای معروف یا شیر پلن یا او بگو شرینا این نرد بینو شیر پلن ننگ بردار مون ننگ بردار برن در شرین در هد ای oradan bana meta akay maruf imo zahangirای تمام اینو قگا akay maruf imo zahangirای برای همین طرح هم دادیسا اگر همین akay maruf همین وقت نمیذار تو کی دور اومد زدن سر میوشکری دگذاشتن او این نرد میده شیر falan akay maruf جون zahangiri şey falan ben نرد میده bakalım رقم 4 2000 رقم 3 بریم 3 و 4 ملخ زد پیروز 3 و 4 نه خود رفت حساب یک ملخ زد همون با 3 و 4 خیلی بالا ما خیلی باید خورغان روز زد بریم اکای امین جون شیر پلان بمد برنس کیفی تکن میمونه کنشورو او مریم اکای معروف 1800 شیر پلان میمونه 2200 او ای استغفرالله 15300 اکای جون 12300 او اکای ماجون شیر پلان 500 روبل دیگه میمونه شیرینار اکای جون ظهورو راکت اکای جون پرنسس میمونه 700 روبل دیگه او پرنسس پولی ترام بعد نیست
Akay Aminjon, o oş yagar kajon, rakam ta davuzu budoro raketa kişer falan. Au, nar tombinu şere nar tombinum. Gülla da o tar kademe kafona sar kadem. O oş yagar kajon bozi prasoy u vara aka parid, vara panch do arabun nazla kajon ma. Ba'd u sad monagi bu sad diga tamna ya khud raft nazla kajon. O oş yagar kajon chans me parto ikhtiyar raketa dakhil bozi prasoy kajon. Gul da bolay bom tuydora totavoni doston gumakun. Akajono ki pul rakete kar şey palango megen ki pul rakete kar. Akay jona fahmidum. Akay sadmojo bana ki pul partofti. No mi diga kas khadi bromat pul akajon. Akay Aminjon zuhuru man uspedamina. Chira uspedamina akajon. Bozi prasoy sherbacha bozi prasoy da pul anay parte bozi ta davom butum ve pas rakami 5 ta. Akay sadmojo shoma sherina. Akay Suadmurod بیفتی درجه دکتر که بارزی 5 بچه زده سای همینجا خیرت با میزنم بارزیدش خوش روی من تمام akay raketa kişi بچه اما akay جات akay همین جونجو raketa kişi بچه دست بوزه دوام بتیم نه توم پرنسس اتیز دست او بهروز بهروز پدرم دو خواب پایین بهروز آچا وای یه میخواد اسماعیلی رو که خب ما میبینیم وای بچه بهروز دادت نه او akay minjon کجا شدی akay minjon نباشه akay 5 میگیم در akay ساعت مرود میتونم همین نوش میگی پلیس میگه بخدا akay minjon شیرپاران 400 رو 300 رو بود میمونه شیرپاران بریم او میگم رقم میشه میکشیم نرتون بینیم خشم اومده شیرپارانگو گل در بوله بام کفون سر رقم میشه پرنسسا 11 رقم 4 21 akay سوال موجود پول راکت کمیسی مکانیون همین خورشی رقم اوضاع فری شیرپاران رقم 5 11 که میون همین را چوش کستا باشم تیو قدرمیون شما نمیکنم اوجه میون شد در تیو خوشمایده کرد اری مهمی تیو قدرمیون مایده کرد 22 رقم 7 20 رقم 1 21 رقم 2 او خاکی کنه akay نو ننگ بردارمون 22 akay اکمال تیو قدرمیون اینی مایده کرد او میگه بینه مایده کمی ها akay اکمال شیرپاران اوشی شوا گل دا او تار کردیم کفون سر کردیم گل دا بوله افتمان نپرمت تک ای نار تومینو شیرپارانگو هر کی ما رو از تو جا میکنه پرنسس جوان او akay احسان خیلی رکت کردیم او akay سوال مرو او میگه من رکت کردیم اومد akay احسان جون او دامون موزه خیلی موزه رفته سر نکی خیلی موزه کامل شده او پوش دارم پوشی بشو ساعت yok بچه او نرتون بینو شیرپارانگو نرتون بینو akay احسان جون جدال میکنه شیرپاران جون
Ama kajon se rakam kabura rakam şarj rakam haf verin. Se rakam kabura ka son Akay معروف شیرپلنگ 1200 میمونه کجون. اکای اکمال شیرپلنگ رقم زد 800 رو دیگر میمونه. اکای امیجون ظهور 300 دیگر 300 و 200 دیگر میمونه. اکای پرنسس 500 رو دیگر. پریکین ایبولو بیو ده تا یک کبرا 500 بزنن خیلی کسی برای. رقم هاف شیرپلنگو او 23. رقم یک شیرپلنگو 20. رقم دو شیرپلنگو 20. رقم سه 10. رقم 4 شیرپلنگو 22. رقم 5 خاکی خنک 10. رقم 6 شیرپلنگو ایشان خاکی خنک 11. آکاجونو با همه نیمی 23 کت شو در میانی پرنسس مایدا کاروکمه و رقم 1 اوش شواکه اکمال ما نمیتونیم خود نمیتونیم دختره میگن ما میگن خود نمیتونیم ما دو کانسا قدید دختر مبارزه میبریم یا قدر میان میده میکنم میگه اون شواکه من شیرپلنگو او میگه من دارشی بورشی هر کی ما رو یاد کل روز آرام نه من دیگه آرام نمیشه آخه پرنسس ما آرام نمیشه ما عصبی شدیم ما عصبی شدیم ما آرام نمیشه او این نار تو میدونه شما شیرپلنگو هر کی ما رو یاد کن روز ما هم عقل داریم که او رو یاد کنیم این نکنه شیرپلنگو اکای پرنسس نه اکای پرنسس نه اپای پرنسس ای افشکای او ای بلاد ای سامسون شا ای دست رو غلطی هردلاش را کجون دا زمین باز یکم نکشیدم با همین رقم بزر دیم اوزی اکا بوده فکری بعد بکا برای خودم تو اصلا کشیدم سه گولی استغفرالله اپای پرنسس استغفرالله نکی تاری مو بایو بچوی میگم سگی تنیس اپا جون میگه دستشون گولی اپا جون در اپا سرخا اکی تکمو دنج کوری حرام پیک بولسه خیلی میکنم بیراهه ای اپا جون تو مورا خفا بولم خفا تمام گولی باشه گولی رقم 7 رقم 1 بریم اپا پرنسس پولنی گولی یکم جاک شپمونو ای بخشیش اکو پیشون دیگه در اپای پرنسسش رفتیم یو بانی با خدا توسی شده خش خیال کنون سیمشان خراب آمده گه اکای معروف شیرپلنگ 2100 میمونه که نامبردار مون اکای اکمال شیرپلنگ کارتات بوزاد 800 دوشی 1100 میمونه اکای امینجان ظهورو 200 دوشی 300 دیگر میمونه 100 پرنسسا میون تاکتیو خان تو مایده کلم میمونه 200 دوشی 300 روی دیگر میره یه بونا زده با خدا لیکن رقم 1 او 22 رقم 2 21 رقم 3 که تورسیک شکلی بلوگیو شما نگیم خاکی خنه رقم 4 20 توبام یه بونا زنیم رقم 5 12 رقم 6 شیرپلنگو او 20 رقم 7 11 اکادونو بول رقم 1 اکاد او شامگم با 22 زل میرین دارس بورسم این نه پومنی شیرپلنگو اپای پرنسس با گولی اپای پرنسس خیلی لیچ بگو که این گولی کلمه یک کورا خبری دیگه مردم ببینید دیگه نه اوه پولی گولی اپا جون برن درشی اوه تمام بلوگیوش همه اونو همه شاید گول بکشه که گوش بشه اوخی
Meşe parango. Akşam yazı, akşam demelim. Seyir golü, çora memnun meysa. Seyir golü, çora meysa. Seyir golü, halk yıkını ne bulmak bu? Melim. Akay Mahmud şey para hazır memnuna. Akay Akbar hazır çorta memnuna. Akay Amin o od memnuna. Prinsesa şer sadi diğer memnuna. Narız benim dıktara. Akam idı. Akam idı. Da. Akam ise da. Akam çor. Akam çor. Au bistedi. Bad neyse. Akam pay. Au bistedi. Nayman toxil. Akam şaş. Bist. Akam haf. Yozda. Çand tuz bulma, dö tuz bulma gelen. İşam bistedi işte gani. Ku, ese tuz bulma de. Bistiya. Akajonoy varadro. Şer palango. Ku barzi yamiz vara kime canga. Varadro ho. और बिगड़ चुके हैं वरना दुनिया के तकसीम कैसे सारूली शेर फलांगो वाला ये खाई कि वो वरना वरना दुनिया से सारूली तकसीम शेर फलांगो वारा में दुरे वारा शेर रकमी चोर रकम पान चोर खशान शोना रकम पान मेरी او اكاي معروفم اكاي اكملم به رقم رقم بدون اخي ازمان چندون اكاي اکمال شاش دخترجان است اپاجان ما است تو 100 روبل موندگی است 100 روبل اکا اکمال رقم 6 اکا معروف ننگ بردارم اکا بخدو در بدرویدا بودن زبان چت اکا معروف رقم 2 6 2 پرنسس سپاس یکی پاس بده گه چی میخندی چی میخندم اخی من کلونو میخندم دخترجان سه پالا شه پالانگو رقم 7 یک سه خور شر او احسان سرا بگی نارد بینم دواره گفته بگی نارد بینم اکا احسان رقمی سرا گیریتون تا شیر بچه شروع نه رقمی یک هفت مون خولی های شیر پالانگو رقم یک هفت مون دواره 300 روبلا خولی های میرنی بارزی دیمون به جنگی ما با دکترها هم و بولیزه 5 بار یک اوپا 5 بار یک با همین بازیان دوازده پریکی ورشکست توپ نیاورده از 7 هم بگی که احسان گفته 7 هم بگی اکا احسان وارا همه دونی شیر بچه بوزی پراستوی نکنیم بوزی پراستوی نه وارا بعدی بوزی پراستوی همه رقم داشته ایرک بعدی وارا سویگور بافقی از 3 پاسایی دیگه روش رقم داره رقم یک مو خولی اکا اکبر یک کنه گیری 1800 روزی کشه که میزنی خود کافونه نرد بینیم اکای احسان تمام کافونه میشه بچه رقم چرخش گلش نشده رقم پرمیم بلد یک کبو نمیکشیدیم اکا اکبر یک نمیگیری بلد یک فراموش کردم پرتم کردم یک خولی یک رو او اکای سوال مرو دراز سیدمون چخی دراز سیدمون نه دو دان دورا شیر پالان دو دان دورا یک من جزیر شکردی نه اکای سوال مرو رقم یک گیری تدا بولم از اکای سوال مرو رقم یک شیر پالان 300 رو روی کن بره شوره نه او وی گیرش 1800 رو باشه شیر پالانگو برین دارچی برین یک خولی بود بکشید نمیشه اکای سوال مرو گفت دیگه استفاده کردم فیلم نگیرید اکای سوال مرو جان 300 رو بره شیربچه رکت بکنیم بریم اون نفهمیدم دراز سیدم فهمید اکا جان او انا كمان حمل خمون بربا هذول مداوم شو نار توم بدون قلا دا او تار كدن كفون صار من برنسسه بخذ مفهم كوريا
همین خلاف حجم ما گلر دا او تار کردیم کفون از تار کردیم میره شیر پلنگو دا تلفن گیرو میکنه تو چیگه خبره کلوی کی اومده کی نیومده میره شیر پلنگو اکای معروفی ننگ بردار اون 2000 دور 1700 روبل نمره شیر پلنگ اکای اکمال رقم 6 تیم ننگ برداری 1100 دیگه دیونا اکای احسان 3 و 7 دور وارد 200 روبل دیگه دیونا 800 روی کردی اکای ساعت برو رقم 1 دور وارد اکای مو میمونه اکمونا او نار بینو میمونه اوش یا بار دیگه میگم اکای اکمال میمونه 1100 اکای معروف میمونه 1700 اکای احسان دو رقم درو وارد میمونه 200 اکای ساعت میمونه او 5 رقم درو اوشی میمونه اکای ما 6 رقم 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1800 روبل اوش شوا شیر پلنگو گل دا او تا کرد کفون سار کرد یار بیار کیمو منج تو یا با چوا پرنسس خاطر اگه از 500 روبل برا وضعیت تر باید خاطر رقم 4 که 500 روبل میره وا ما رقم یک اکای پرنسس خاطر رقم 1 500 روبل میری پرنسس خاطر رقم 1 500 روبل میری جواب ته هو بگی هو نه بگی نه بگی کفونموش اوکی رفتیم رقمی 5 مکشون رقمی 5 رقم 5 22 رقم 6 او 11 رقم 4 رقم 7 10 رقم 1 اکای سوال مرود 21 رقم 2 اوهو 11 رقم 3 10 رقم 4 که اکی دریشهش که بوار بکنی نمیکنی کو قورستان 11 اکا جانو بور رقم 5 اکا او شامگه با 22 زد او مگه میره بورش دارسی میون پرنسس بوش کسان دیدی پرنسس از میخواه odam bu tak odam ezagi ki bona zadan odam etibu tohorat karagi nesi çuştagi nesi tohorat ko peş amada tohorat ispandu pe tarjon ispandu da usul butani ga faydamı ispandu obozi pobozi ma hece dameşinu sepas akay sualmuru rakam selame gidi akam uçlar sili rakacım akay sualmuru rakam 3 akay boyumot sonra şemaşo rakam çor söyledi rakacım rakacım bak şu rakacım da o şey nar نرد بین اکای بای مروجان خوشان شیر پلنگ اکای احسان جان بازی ها نمه گفتم گودم صحیب دورا که دا بازی پراسور از همه گیرتگی دادم صحیب دورا که جان ما او چی را کتی من شیر پلنگ اکای سوال مجان رکت هم اکنی شیر بچه من بازی کردم اکا جان تو دا بارا بازی کردی اکا جان اکای احسان ما با پیشکی گفتم تا اکا جان دا بازی پراسور دادم بازی پراسور صحیب رقم صحیب دورا اکای احسان حوض میرسیم و فر رقم 4 بعد همین خولی میشه اگر نزنم اکای احسان میرسیم بعد همین رقم 4 من خیال میکنم خولی میشه انیت اگر نزنم اکای معروف شیر پلنگ 1600 میمونه اکای اکمال شیر پلنگ 1000 اود میمونه اکای امیجان میمونه 1700 روبل دیگه این نرد بینو خزدی که اخیرشون پرنسس او شدی 1 2 3 4 5 6 چکاری شد 1 2 3 4 5 6 اکای سوال برو فراموش کنید اکای سوال برو رقم 3 اختر کجا امید خودت تورا نداری ای ما با پای غسل میشیم دیگه میمونم ما غسل میمونم به 200 میمونم اکای سوال برو اکای بوی مروجان رقم 4 خورش اکای احسان شیر پلنگ بختی بین شیر پلنگ رقم 6 رقم 6 شیر پلنگ او 10 رقم 7 11 رقم 1 22 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 خاکی کنه اکا بالاش در 22 فریکین اگر 10 بول خود کنی یا بونا دارم فریکین هفتگی اکای ساعت موجا پرو دوما خود طرف تا کجا شیر پلنگو وارا درو مرحمت وارا مدرو 300 روبلی وارا کو وارا جانگو
1800 رو بود اکای امینجان 1700 رو کارتا دا بود رو بود کاجون و پرنسس 4 بارا پاس اما وقتی 4 بارا پاس اپای پرنسس دا بودی پراسو هم دو پاسش میکنه کاجون اکاجونو شیر پلنگو چورا بگی ای زنه میکشی دواره 300 بلا چانس میکنه بودی اکا احسان چورا دواره بدون تا شیر پلنگو باراش رقم 1 رقم 3 رقم 2 اکوی بارا درو صدوم گیر نه نه دیگه نمیدونم تا اکا همینجا ظهور رقم 7 دواره گفتای اکا احسان یا بورتو زمان روی ترابلی متر لبو چرا بگیرم رقم 7 4 رقم 7 4 دواره درو مدن شیر پلنگو بارا درو 6 3 5 اکا همینجا رقم 5 دواره نداری اکا همینجا رقم 5 دواره نداری شیر بچا 7 دواره تمام داشتی میره شیر پلنگو اکا جونو بارا درو اکا اکمال اگه رقم دیگه دواره نداری شیر بچا شیر رقم 3 رقم 6 رقم 5 دواره خولیای اکا ساعت مرود اکا ساعت مرود رقم 3 این نارد بینیم اکا بو امرود خفون اوز بیا کلی اودام جمع کنم اکا بو امرود رقم 6 5 دواره خولیای نمیگیری شا او من شیر نه 6 5 دواره خولیای معروف این نارد بینیم مخی ننگ باردور اکا معروف رقم 5 گیریفتای شش خولی دورمون من شیر پلنگو او سیریچ مسکوا چندیار شیر پلنگ برا 300 روبی رقم 6 مخروی تو قبارا رقم 6 مخوری اکجو او جنس لطیف مردک بودشن شبیگی جنس لطیف زمین برا او نه تو میدومی میریم گل در بولای بوم توی دورت تاونی دوستان رو مکن چند میکشی شیر پلنگو قولی میدون کنن که جون ما رقم 1 2 برکن ای دو ای رقم 2 میکشم شش هم بگی گفتم بره شیر پلنگو او بگی تمام خجای من رکت که شیر بچه 300 رو در این نمره شخص من تاونی دوستان رو گم کن دوستان مهربان رو گم کن بریم پرنسس اتیزی دیس 2 2 3 3 6 بریم اکیونو اکای امین رقم 7 گیریتن شیر پلنگ میمونه 1400 روبل دیگه اکای احسان رقم 4 گیریتن اکجون ما در دست ما 200 موندگی بود اکای 100 دیگر رکت اکجون احسان 100 دیگر رکت اکجون اکای سواد برو 300 رکت کن اکای معروف رنگ بردار میمونه 1300 دیگر اکجون میرین داشتی اکای مسکوا رقم 6 دو اکجون رکت میکنه میرین دریز بیر بان میدونم که دریز بیر بان چی گپ ای نارد بینو اکای سواد مرود پلا داونو روی کدا اکای سواد مرود پلو دوما او شدیم اکای معروف اکای ماکسیم اجلال میکنه ماکسیم بو اکای مسکوا شیر پلنگ میریم اکای امین شیر پلنگ 1400 مون اکای احسان 100 دیگر رکت کن اکای سواد مرود او شدیم اکای معروف 1300 مون مسکوا شیر پلنگ رکت کن تمام او اکای مسکوا اومد پلو یا اکای سواد مرود ای پلی روی کداگی میگم او شدیم توغری 200 ابوزی دوری ای پلی که دواره روی کدا کجون خیلی 200 رو قوطی 300 روی کدا 200 دور شیر بچا بریم سیراج مسکو 300 اومد کجون ما او شدیم کجون ما شامشو جو هستا اکای شامشو جو نیست انا کمی خونتون اکای معروف رقم 2 یک 2 اختر کجون 2 دواره 2 5 گیری کجون 2 دواره میمونه کجون 1300
اکا امین رقم 7 دوباره درو وادی میمونه 1400 اکا احسان رقم 400 اکا سازمان رقم 3 پول رو کرد او شدمو دفترچه د سال دیگه داره برای بازی پراسوی اکا معروف اکا گفتم اکا مکس او شدیم من شیر پلنگو او نارتون بینم میکافون شیر پلنگو میکافونین گلی کتاگی بچه‌ها کتاگی تر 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 من رقمی 2 رقم 2 شیر پلنگو رقم 2 بیستیاک پاما همین خیلی تو خوی نگفته که گوشه رقم 4 میزنم این رقم 4 میزنم رقم 3 شیر پلنگو 22 رقم 4 خاکی خنک باید که رقم میزنم 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 10 11 اکادیما بول رقم 3 دهینی بدن پرنسس ما را بغض کردیم رقم 3 اون که اکن ناو زوی اونمش او شاوگه شی پلنگ میرم رقم 4 اکانی ساعت مراد او شاشه پلنگ او میگه شروع نه گلا دا او تا کردن کافون سال کردیم هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود تو توانی دوستان رو گم کن دوستان مهربان رو گم کن در هم به دوست بودن مشکل است مشکل آسان کن کسان رو گم کن خوری نیست اکای سراجو شیر پلنگ دا او شبه سیم اکاجون من خود خوری میشه تو بگی اکاجون سه صحیح داره چوری خولی هم میگه اکای احسان رقم 4 اختای رکت اکاجون اول سه صحیح داره شیر پلنگ سه صحیح داره چرا نگه نکیش نه خود کسی ای بخدو احلا آی شیر پلنگ رقم 4 پاسای با تیمول که تو در موبایل یعنی سابشنی که فهمیگی احلا شیر پلنگ رقم 4 مفاس اکای احسان رقم 4 داخل دو شیر بچه برین داشتی بولشی رقم 3 رقم 4 بریم او نه تو میشه پلنگو دا بوله بوم توی دور تو تاوری بود اکا همینجا ظهور و زاین تای 2000 او شد بعد اکای سوال موجان 2000 او بوم پاس نگو خنده را چی بشین اکای معروف شه پلنگ 1200 میمونه اکای اکمال شه پلنگ 700 روبل دیگه میمونه اکای همینجا ظهور شه پلنگ 1300 دیگه میمونه اکای سوال مرو شه پلنگ میمونه 1900 دیگه انا فرق نام کنون اکای احسان رقم 4 اختار اپای پرنسس اما تو 10 برو گفتگی 10 برو گفتم کلام خدا خالی گل بگال قطعی کامنتر جویم خالی که پای دختاو زمان مردم چی فکر میکنن که ما عیدم میتو دویده سال اگر همین خیلی اکای معروف شه پلا رقم 10 اکای 1200 موندگی ای اکای امین اکای اکمال رقم 6 1 7 ایتی اکای هول بسن رقم خولی بشه میمونه 700 روبل دیگه اکای امین جون دیلوار اکای امین جون ظهورو شیر پلنگ رقم 5 اختر میمونه 1300 او اکای ساعت مرود رقم 3 اختر اکای میمونه 1900 او اکای پرنسس برو اکای احسان همینجا دایی اکای احسان شیر بچه در همینجا اکای احسان کنی عزیز جان نیست عزیز جان رفت اکای انا این عزیز جان از پاکوبکا اسکیفسی همینجا اومده سبخ دو قصای نارش بین مخی عزیز کلش هفت همه تا تا اینجا عزیز جان گفتی من نمیتونم اگر عزیز میگفتی خیلی ممکن اگه تا پدر کردم اکای احسان شیر باشه در همینجایی اکای احسان او زکر نباشه اکای بویمرو در اکای چرا خطی اکای بویمرو شیر پلنگ در همینجایی اکای جون اکای بویمرو رقم 4 دادم پاکا جون اکای جون اکای تکن تمام نمیتونم تا بگویی
Акай бо имрӯз рақами 4 да та ба худо меояд ҳамун рақама доданӣ будам та гаш гуфти агар рақами 4 падар кард на KFC на PFC барои ҳамин гапут зато берем шерпаранго апашка шӯхӣ дорум та жидар кӯз ягон рақам холӣ шавад биду рақам холӣ метем ям шӯхӣ буду сериёз қабул шакунӣ акай бо имрӯзҷон акай тамекунӣ шербача ту прикинь дар мобайли комментара чӣ нависаги ӯзи мардум чӣ хиёл мекунад прикинь капира агар падаракамати на KFC меоне PFC хоки кунӣ кай гуфтам ман ҳар рӯз да KFC акай бо имрӯз шерпаран 300 рубли дигар мемона ау мегем мере шерои на ҳар ки моро ёд кард кадоми дар ватсап чизе ки номаълум қаҳр накун мемон шаи рақами 4 рақами 4 ки принсеса гуфт хоки кунӣ 20 ҳамн нагирифтаи созесай рақами 5 рақами 5 20 рақами 6 рақами 6 20 рақами 7 рақами шерпаранго 10 рақами 1 рақами 1 шерпаранго 21 рақами 2 акай маъруфи мо ау 11 рақами 3 акай соатмурод ау 22 акаёно бу рақами 3 акай ошавагем мо зоён мо буғиз карагем пула шерпаранго шумо хитонамеки 3 و 4 дада 3 дихта буд акай бо имрӯзҷон пули домад уҷа як ход тараф шербача наза рақами акай соатмурод заҳа акай шумо фикр кунед дада 3 و 4 дада дихта акай дада 3 و 4 дихта чӣ мешавад ӯ карта буғиз мешавад баъд ӯ зоёнда мешавад значит ин 4 гӯшти аст хӯрагиро дер мезои рақами 3 рубли зоида сар ау меге шерпаранго мерем нар томини шерои нар гӯл дар болои автомат мепаронад так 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 акай Москва шерпаланг дар ҳамиҷа акаҷон акай Москва дар ҳамиҷаи принсеса дар дили лао чизи буромада онаш хобра ягон чӣ мекунам камесузона чай ӯ акай ҳамиҷон эфита пешки шербача акай ҳамиҷон шаи нар эфита пешки шербача медони чанд ход рафтем баъди ӯ чори гуфтагӣ ту уҷа як ход рафтем дуюм ходиш рафтеса сеза рақами 4 мерем ау нар томини шерпаранго гула да о тар кардем кафонас сар кардем принсеса ти зидес или ти ушол ти чамеша акай маъруфи моро мемона 1200 доштум акай моро мемона 1100 дигаш акай акмали моро мемона шерпаланга 400 дигаш акай аминҷона мемона 1200 дигаш акай соатмурода мемона 2400 дигаш акай бо имрӯда мемона 200 рубли дигаш дигин худиш мерава нарадун ба ин хушругӣ садқа охир рақами 4 акай бо имрӯ рақами 4 ма додеса дуюм худи дафтеса акаҷони ма рақами 4 афта дуюм худи дафтеса рақами 4 ау зои монда мешавад 22 яке рӯз маълуме ки як дига буғиз намешавад рақами 5 20 рақами 6 21 рақами 7 11 10 то есть рақами 1 22 рақами 2 11 рақами 3 шерпаранго хоки хунук акаҷонои барадуро марҳама рақами 4 қати рақами 1 бара карда ба 21 та ба 22таи шерпаранго барадуро 300 бара медорем майз раҳмат шаби хуш киҷо мери ҳозир бесо рақам метем духтарҷон шӯхӣ кардем бесо бишӯи агар фон метем шерпаранго бара шидай рақами 4 рақами 1 шерпарангои барадуро бара медорем шерои нар бара медорем акаҷонои барадуро шерпаранго 300 рубли бара акай маъруфҷон зангбардор дар киҷои акай маъруф акай акмал хай акай аминҷон зуҳур рақами 7 о акай аминҷон зуҳур рақами 7 гуфтад мерем ку акаи аминҷон зуҳур рақами 7 акай маъруф паст гуфтад акай соатмурод давара медоне шербача акаҷоно рақами 7 як рақам озидаста дуромадагиай акаҷоно акай акмал паси акай соатмурод шерпаланг
نه پاس نکنم پاس نمیشه رقم 100 دقیقه ساعت مرور خوب میرم حکم معروضه تا خلاصات به قطعه دیگه بگی بس گرم نیست کجون شیر پلنگو 7-3 درو شیر پلنگو 7-3 اکجونو رقمای 7-3 دوباره دیگه هیچ کنم نداره رقم دیگه شما دیره جنس لطیف دهمجه ای پرنسس دهمجه ای سه پاس بسیار سه پاس کردیم تمام گفتم اکا دامو بدوه رقم به تو کیش کنه درو دوباره نوی گیده میشه اکای نموش چای اکای همینجا رقمی 7 همه درو اکا جون کنم اکای همینجا هیچ کنه درو بدوره نوی گیده میشه داد تمام میریم واخدو اومد تو بودی بالان اسمه دادم برشه پلنگو نه واخدو آخرش گفت بیا رقم دیگه تو 3-4 دام بدوره یا دام بدوره برای 300 درو نوی گیده تا چی اینجا که اگه بالا شما اگه بالا هم ابو اگه یک طرف تخولی مو رقم طرف عایشه پیام دورم تا مردک بوری نه 6 تا سخن مردکی رقم شو رقم بالا شنیشون دیگه رقم 7 بریم 7 1 4 اگه خول درو وارگی نیست تو خود اختصاری نمود او زیاد رقم دوباره درو چه بدون تا میتونه میشه با هم بیرون فقط خونیش میگه در خونه شو پیریتونو کل کنه 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 برشه پلنگو کی باشه اکه معروف باشه اکه معروف در اکه ساعت مرو پاس اکه همین درو والا تمام اکه همین 900 رو دیگه نمونه میره میکشیم کسی بزنه پرتو تمام اکه جا پرتو بود رقمی 7 22 رقمی 1 20 رقمی 4 چی؟ رقمی 4 21 اکا بور رقمی 7 اکا با 20 او شامگه میره داشته باشه دیگه رقمو شیر پلنگو شیر نر به همینجا این رقمی دومو خوریش اگر بفکرم اکای معروف پاس اکا جون پاس که بس 1000 دورم حق کنید 1000 شیر نر رقمی دومو خوری اکای معروف پاس کداش داگون رقمگی نیستای نباشم یک کنه در این دختر پدرکش میتون براوا رقم بیده آی پرنسسا یک کن پا اساسا نمیر بود 10 کن بگی اکای معروجون شایفان پسی رکا جون یا پافتو رکا پرنسس دمجایی ای پیدا تمام اکای معروجون خواهد همه کش رکا جون بسته تا خوار بگیر اومدگه 1100 دلار کلون شایفان رکا خواهد بکن رکا جون شیر نر با بیو فراموش مون نکنی نر بینمی میریم چی بوزگه کیه؟ آتیا؟ به پیش از کی بود رقمی چند اینجا رقم 7 رقم 1 میریم پرنسس دامجای پرنسس ها فقط گوشی رقم تو تا کنه گوشی تا اکای معروف مو پاس کلا کجا 1000 سال اکای اجمالی مون 100 روبل دیگه اکای اونجا ظهور 900 دوش کارتا 1800 روزی 1700 میشه میمونه 1600 او کارتا وجود داره اکای ساعت رو 2300 دیگه دونه اکای بویمرو 100 روبل دیگه دونه اکای بونا زدی وقتی تمام رقم ده ایتی هم اکای کش پول شرکت هم میکنیم میریم
میرن شیر پلنگو او میگن شروع نه رقم میده پرنسسا چیستا پداکا طرف از ترینکاتیجی کارخونه از ترینکاتیجی میرن شیر پلنگو بانو kim بود شاکم شو باید بله اکای معروف برنامه آ گ تم برای کجا اول حرفش رقم یک باز بیربان رقم یک 20 اکای معروف جان برنامه آ گ تم برای اول حرفش رقم 2 10 او اکا جان پول دراش و چه 1000 سال در برو زنده و سلامت باشه 1000 کلام بازی کردی رقم 3 22 رقم 4 22 رقم 5 22 رقم 6 20 اکای معروف جان شیرپاله خوش آمدی 1000 رحمت کلام اکای رقم 7 باشه 20 زنده باشه اکا جان شیرپاله 1000 رحمت که اومد ایفیر عبود کردی در رقم صدقه در نبودن هیچ کار رینگ اپای پرنسسا با چیکار کنیم کارتات پرید بو رفت اگه دیگه ایده‌تون نگاه کنم میام یه سخن خیلی سخن تا زمین نمونده گل دعوا تا کردیم کپون سر کردیم ولش پلنگو اکای معروف ننگ بردار نه بازی دمی دختر زاتی میون پیون نمی دختر شکر سونه شو برو تمام پاشکا زنده باشی اکای ولادرو مرحمت 200 روبلی برام میدونه شیر پلنگو شیروی نه فرا 200 روبلی اکای ولادرو شیر پلنگو من بودید چون تو کنم تمام اکو دوباره هیچ کنم درویا ده هر شما کشیم رقم چند تکسان 3 4 5 ده هر بکشم میره شیر پلنگو او پلیسی ده پا نه تو طرف ما هم خیلی هم بورا کردیم پاک بوم برید دیگه پداکت نیست نیست پداکت مکت ده او میریم که حافظ خودش بیاد در سری کمپیر بشینه ما بیا پداکت چی میگوی؟ چی میگوی؟ او اکو حافظ زبان پیش بازی تعریف کسا اکو حافظ میاد پیش مرا میزنه مرا جان ما شوگی دایی بگه اکو خود نمیتونه پلیسه تو میفهمه دستت میداره دستت میدارم او دستت میدارم این چی گفت یو مای او اکای عزیز راست میگه شیر پلنگ همین اکاپو اکای عزیز ما همین گپو داته گفتسی میره شیر پلنگو رقم 3 شده رقم 4 من ده هر شو میکشیم نه کامل شیر پلنگو رقم 4 5 3 4 5 3 4 5 3 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 او رقم 4 نه کامل رقم 4 رقم بولمرود 20 رقم 5 22 رقم 6 میشه شیر پلنگو خوکی کنه اکا بول رقم 5 اکا اوشامگه من داشت باشه رقم پلیتش میکنه رقم نمی ما او چه شوخی واقعا اکا عزیز جان تو زبوز شگی نیستی گفت پول شگی دکر اکا عزیز تو چی گفت تابدی گفتی که دا فرزندی پدر خود همی اکا چیلاتی گفت پول شگی 100 درو رکت اکا دیاری ما 100 درو رکت میکنی تو پول نمیده بازی ما نمیکنی میروز میره شیر پلنگو رقم 4 5 رقم 6 میری او پیش طرف 500 رو بود دیدی پیش پرنسس همه اشتراف میکنه پاف نظر رکت میشه اکا مرجون دو رقم خورش نه اکا جون شیر پلنگ رکت هم میکنی شیر نه با میکفون اینجا ادمنستراتور اشتگن آخوایی که هم خلین چون شما پروس همه نیسته یکی برای رکت میکنی پافتور بگو ما باید بالاش بکنی وقتی حالا این خلین دیگه این ادمنستراتور تمام گوش ماینه من میکنم در اونجا نیسته سکو تو پول تومن اکا جون رقم 14 رقم 15 رقم 6 میدیم چه خیلی گفتیم
akay 15 rakam 6 رفتسی akay اکمال جان رکت کشه بچه‌ها تمام اوکی میگم بریم akay اکمال دسته دیگر رکت کشه بچه‌ها امین جان ظهور و رقم زد 2100 میمونه akay سعد مراد میمونه 2200 akay boy مراد او akay عزیز رکت اکو akay عزیز رکت اک صادر شه بچه‌ها تو پول نه کارت نمیکفونم akay جان اجداد نکنه akay اکمال صادر رکت میکنه akay عزیز صادر دیگر رکت میکنه شه پلنگو او میگه شیر نه گلا پرنسس رقمش دو نه از بیا آدم دیگه هم بخید ات نسیده اینجا آدمو خرد بخاطر اونجا میسی پیچ من نیست هم گاردن وای من تگم دیوان تگم بکشم هم برو شفا اون ما رو بتبلا هم بخوام میذارم گاردن خوریه و نمیخوام Sager kurban olacağım. Ha. İzdira sahneleri gel. akay جان پول عزیز آمده پول عزیز صد بود آمده اجداد نکنیم akay اکمال شه پلنگ akay عزیز پولش آمده او نارد بینم akay عزیز با ایزودا کشی صد بود پارت خاص 300 400 رو بپارت چه چول کوموز کرا که بوی بتا akay جان پول آمده 600 بود دیگه میمونه شه پلنگ 400 بود دیگه همین یک کمون من خود میدادم شما یک کمون دیگه آخی مخ یا قد 5 6 کمون میخواد ای شرم ای او رو رزونده بچا رقم 6 بیده رقم 7 12 بیاک اکه عزیز دختر خریدم یا ادرنالین بگی بیار به پول 80 خرید مینوس نکری چی 80 خرید بیار کو خرید ما چه خرید هم دختر رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 شه پلنگو 20 رقم 3 شه پلنگو 10 رقم 4 شه پلنگو 10 رقم 5 شه پلنگو رقم 5 شه پلنگو خوکی کنه 20 akay جانو بول رقم 6 akay o şam میگم با 20 زده میرم درس ورش رقمی ها کیه چه می Abi bozdu. نه اون باید نیست محمد اون باید رسلا گفتم سلام 6 هزار اگه اون چیز دیگه ایتونه 6 تا هیچ دورا او نارد بینه akay رسلان جو غفور خوش آمد akay رسلان این رسلان فوکس نیست رسلان غفور باید اون رسلان فوکس میدون اومد چه به هر بالای میدونم چی او akay رسلان جو خوش آمد شه فلان زور بود بودیگه زوره باید شاش akay اکمال بود akay اکمالی که اتجیسون صورت نیست هست او کلیشو چیه بکنی میدون باید شاید بزن فیروز او آره کف بود منه ای پرنسس اما با شما بفخریم او رقم 6 رقم 7 میره نار کومنیمه اکر بوی مو 100 روبو رکه برای رقم 4 نار بینو اکجون میرن دارش ورش گل دا بولای طبق میخلا او خود چی بود 30 خط گل بازی میرین اکای اکمال شیرپران میمونه تا اکجون اکجون رقم خولی داره رقم دوم خولی ها شوگی کیف میخری اگر عاشق خرید باشه چرا میخرین اکجون عاشق خرید باشه چرا میخرین کو چون مخدور اکای اکمال شیرپران 400 کارتا زده اون 700 روبل دیگه اکای امیجون ظهور به اون 2000 اوت
Акай Суадмурод мемонад 2100. Акай Боймурод мемонад 100 ракета кади. Шерпаланго одамои бозингар неста рақами 1 мудабо рақами 2 мон будабо не шуti хутон. Ҳо биёр мехирем шухи дорум та. Кепс мехирем бурам. Акай кепса шаурма бор бихирем. Чи сер бикунем. Кепса мехирем сар ҳамин ҳуҷатхон дазо мекаши. Хуб. Ух ты, чё чанд сом букади? Меша шуti, меша. Эдун. Акаҷоно шерпаланго рақами 2 мон холи акаҷонои ма. من سر میدونم کو برنامه میخواد قریب 3-4 ساعت به پول میدم акаҷоно ба ман ҳанӯз ҳамин хизим махду худома буд шерпаланго рақами 2 мон холия неста ягон рақами дира бигира шерои нар ау шерпаланго рақамгиро неста як кун дига мерем рақами 6 рақами 7 акай суадмо рақами дира мегирем нарудим ака акай суадмо 2000 мемонад ман наусун да принцесса самета гирифти бля акай исуна ман хондам мегуфтам бад акай эсон оғоти очат дом хонда куҷо буд акаҷон рақами 7 рақами 7 10 рақами 1 ман пишутон баъди комент рақами 1 шерпаланг ку чӣ мега 12 нахондам вақто надидам та рақами 2 22 рақами 3 акай эсон ту да куҷо буди оғоти очат дом 100 рубл дига минуси ҳаким нобуд рақами 4 20 рақами 5 20 рақами 6 21 ака бу рақами 2 ака ба 20 оша мега мерем дарс боша рақами 3 ака эҳсон шерпаланг дар куҷо буди ака очат дома хондум даг буди мерем дарши ау акай суадмуро пас мекунем то охира мебариша мерем дарси шерпаланго гула дао сар кардем кафон сар кардем нарком шерпаланго хуш омаде шерои нар акай боймуроҷон шерпаланг пафтори акаҷон тамом акай эҳсон ина 2 холия мегириша акай эҳсон 2 холи шуд аку акагу ман кабар надау дадо думад намедон дито мешуд абрала пас мекам дито мешуд тамом акай боймурод мегам 500 айнои матуте оли бес акаҷоно очират кад шерпаланго акай ҳаминҷон зуҳуров кам акай эҳсон чӣ мега ҳо акай эҳсонҷон ракетаки ракетаки фаҳмид акаҷон шери нар дар акаунт акай ракетаки акай эҳсон рақами 2 ракета мекунад акай акбар шерпаланг мемонад 400 рубли дигар акай ҳаминҷон зуҳуров 1900 дигар донаши бача акай суадмурод 2000 дошти 500 шуда бутун агар 2000 од мемонад 500 неметон акай боймурод мемонад 400 рубли дигар акай эҳсонаш дад мекунем купуна ракета кунад ау дард бину шерпаланго хушод акаҷоно хушод гулла болои таварқ ба об таварқ мехӯрем ош гула да об тар кардем кафон сар кардем шерпаланго ау шери на хушод шерпаланго о акай эҳсон шерпаланг 700 рубл мемонад 600 рубл дигар мерем як рақам дар акаҷон рақами 2 мемонад 600 рубл о акаҷон мерем рақами 3 рақами 3 шерпаланго ау 20 рақами 4 рақами 4 21 рақами 5 шерпаланго 20 рақами 6 шерпаланго 21 рақами 7 шерпаланго 21 рақами 2 шерпаланго 10 рақами 2 шерпаланго 11 акаҷоно 21 21 20 мегирем 20 мегирем я мегирем акаҷоно 3 рақам мубарак кардааст 200 рубли баладро ҳастай шерпаланго 200 рубли баладро ҳастай
شروع نرد صدرولی وارش در کجونو میره وارا شیپارانگو وارش در رقمی 4 رقمی 6 رقمی 7 صدرولی کی وارا درویا او وارا درو احسان درو دوارا درو میگه که احسان رقمی 2 میریم اکای صدرولی رقمی 3 اکای اینجا رقمی 2 5 دو دان دو رقم اینجا دو دان دو رقم 5 رقم 1 در وارا میدونه رقم جون اکاجونی اکمال رقم 1 همه دوره دوارا نه دوره اکاجون رقم تابوتون براوا بین شروع نه اکای همینجا دو صاحب در صاحب بشگیرید رقم 1 حاضر اگر صاحب بشه داخل میتو شریفانه بشه شریدار در رقم سالخ شما شریفانه او ای نردم گلا دا او تا کدم کفو نا سر کردیم گل دا بالای بام توی دو توتاونی دو پارا گونه کن ای وارد پاس او بهتموش در اکای همینجا اکای همینجا 5 1 شریفانه اختار بریم جو بیا عزیز میگم چه میخوام چا ما میخزم لیدا دا شد او بهم دوره اگه چی بخیر بخیر نه تو میشلو نه شما دیگه شما شد پناهگاه شما دیگه گلا دا او تا کردین گل با تو ساعت کردین بنش پناهگاه 5 یک کدوم دا کردم اینجا شد پناهگاه بالا کردن رقمی 4 6 7 او دو فایل رقمی 3 رفتم داشت 4 رقم بالا کرد رقم 5 بریم او نه تو میشه پناهگاه هم کسا شما دیگه گلی کتاگی دختانه که کتاگی بایی کتاگی نشده بریم اکای اکوال ندارو وارده اکای همینجا ظهور 5 یک ندارو وارده 1900 1500 میمونه اکای سواد مرود رقم 3 ندارو وارده کجا میمونه 2000 1800 2200 بچه اکای احسان رقم 2 ندارو وارده شیپاران میمونه شریدار 400 روبلی دیگه میریم یا بار دیگه اکای احسان شیپاران 400 میمونه اکای سواد مرود شیپاران 1800 میمونه اکای امیجون 5 یک ندارو وارده میمونه 1500 1 2 3 4 5 6 7 ویگ شکلین 1200 روبل او میگه میرم رقمی 4 شده رقم 5 او رقم 5 سیویا نارد می رقم 6 23 رقم 7 10 رقم 1 21 رقم 2 10 رقم 3 10 رقم 4 خاکی خمید 10 11 اکادون بول رقم 5 رقم بسیار او شامگه میره داشت وجه رقمی 6 دل دا او تا کده کفون تا کده اکا می روش چاشه بالا میره داشت بورجی او گل کتاگی اختراع کتاگی وای کتاگی دو چند شده ای نار کومبینه پلنگو نار کومبینه هر کی ما رو از جدا میکنه جان زندگیش رو خونه خراب میکنه میگه چیکار میکنه رقم 15 رقم 6 میشه پلنگو میری اکا احسان شیپالان 300 روبل دیگر میمونه 400 روبل اکا اکمال شیپالان 100 روبل دیگر میمونه اکا همینجا ظهور 2600 دیگر میمونه اکا ساعت ورود 1700 دیگر میمونه اکا بوی مرود 300 روبل دیگر میمونه میری شیپالانگو او میگه میری رقمی 6 رقمی 6 او 30 رقمی 7 10 رقم 1 21 رقم 2 21 رقم 3 21 رقم 4 11 رقم 5 11 اکادون بول رقم 6 رقم بسیار از او شامگه میره رقمی 7 ای نار کومیشه پلنگو شما شروع گلا دا او تا او شواکه اکما او شوا گلا دا او تا کدیم کفون سار کدیم نار کومیشه پلنگو نار کومینو
Au! Nar komünü şöyle nar. Şöyle şey falan yok şöyle değil. Şarjda da hani hafif. Gülü katagi. Au! Ben nar komünü şey falan go. Akay son şey falan ben ona da sadru buli o. Akay akma şey falan ben ona 400 روبل دیگر اگر امیجون ظهور کنه 2500 دیگر اگر ساعت میمونه 1600 دیگر 1700 اگر بویمور میمونه 200 روبل دیگر میشه پلنگو رقمی هاف شه پلنگو او 20 رقم یک شه پلنگو 20 رقم دو اگر سون 11 رقم سه اگر ساعت مراد او 20 رقم چهار اگر بویمور مون او 21 رقم 5 اگر امیجون او 10 رقم 6 اگر او 12 اگر بول رقمی 4 اگر بویمور اوشا میگیم با 21 زد правильно 20 20 11 توری اوشا اگر رقم تایم میگیم اگر بویمور شیفانه او پینا گلدا او تا کنه کافون اون نه تا کنه گلدا دیگه گلدا بوله автомат میکنه tak. Ne yapalım şey yapalım. Ne yapsak şöyle. Aklıma bir de vara bu. Şkali var da aklıma John. Bu. Bistia gata bu da fikrim. Şey palango. Vara. Buli فراموشم. رقمی 7 vara kadar şey palango. 300 rubli vara kime durar? Şöyle nadi vara duru. Na guftum akay yani faizini ya kırsan tane ki akay boymundaki ya kazanır ama akay kırsan şu. Böyle şey palango. Vara şey rakami 7 rakami 4 rakam 7 şey şuna göre rakam yakmayın. Akoy vara duru şey palango. Vara duru. Akay amilyon zuhur kijoşidi akay saat murat kijoşidi akay amilyon man. Akay amilyon akay 5 mega durum. Akay amilyon du bu zaman ki vara duru say. Ku akayjon rakam yak se şey palango berine bozi. Akayjon vara duru hiç kanam duru şey palango. Alo. Akay amilyon mega se ambi akay amilyon se soyup dokum soyup 3 mega. Akay saat murat rakam mesela pas mekini. Akayjon vara duru şey palango. Akay son rakam da vara duru şey palango. Vara da pas میشه akayjon pas میگه خیلی بریم خود درشی. Şey palango vara işte vara rakami akay saat murat rakam ise de vara pas mekini akayjon. Şey ne? Neyse işte. Son rakami 2 vara میگه. Akay son rakami 2. Akay saat murat pas kime bütün tilde rakam vara tabu da var karşı akayjon ima da kami. Au şey palango. Akay saat murat şey palang. Akay son dura giriştin. Akay saat burada sesanım. Rakam mesela da akay amni mesma gani. Akay amjon. Rakam mesela bütün ta. Te dudum. Akay amjon 5 ise ahta şey 5 da ahta 5 ise ahta kadunu. Böyle şey go hafta çok vakit rakam. Şu akay saat burada bana verir hayro. Akay saat burada rakam ile devam ediyor. Dodum ta kadun dodum. Au mage böyle şey falan go glada gıl dona. Dona.
رقمی 7 یک باید بریم یک نیست رقمی 3 میرزن چی اکای سوالمون اگر رقم را دروردین شی بچه دواره میریم دار چی اکای احسان دو گیریتون شی بچه اکای احسان دو دواره گیریتون میدیم اکای احسان دو دواره گیریتون شی بچه خونده سا آوازه من رفته سا اکای احسان جون فهمیدون بله رقم دو بکشون یک نیست رقم دو بله رقم دو هم درمانه گیم برشون کننگو او اگه شروع نه او برش شروع نه دو دو تا کنه رقم دو سه چهار پنج هفت دو سه چهار پنج هفت دو سه چهار پنج هفت یک دو سه چهار پنج شش برش پلنگو اکای امین دو رقم درو وارده اکای امین دو رقم درو وارده 1900 میمونه تکا اکای سون شیر پلنگ اکای تکا جون اکای امین جون هو اکای امین جون 500 روی کرد 400 دیگه شیر بچه میمونه او میگه بریم یک 5 رقم دوجه بله Dobro, gdje ću na kamen hazur na sada kaj to sad pravi, a kad ono vidiš hazur sad nema na kamen na kamen du še palango yozda na kamen se istiyak na kamen çor akay boymru da na kamen panj istiyak na kamen haft hoki khını da Akadonu bo varaşır bistiyak правильно акой барадро марҳама анакы 1200 рубл 600 рубл ки вара медура шер паланго шерои на 600 рубл ки вара медура ака мал иста давара пас ҳеҷ канадра ҳар карта як одам метавониш мерава ҳеҷ канадра ҳар карта як одам метавониш мерава ака инҷо зубруфай میدونم اکا جون هر شرطی های آدمو دا اکای سوال مرور اکای احسان رقم میدروارده و لوگو کسر دریا شی پانگو وارش رقمی 2 رقمی 3 رقمی 5 اکای همین احسان دروما تمام هم اکای که بدرویا اکای احسان رقمی دیگر دروارد اکای سوال مرور رقمی 4 شما دروارده تمام دیگه اگم چی کس bez بازاره 2 4 من اجازت نمیتونم Aka amjo çok okutucu icad aka ehson icazal bu aka ehson ki budur ya şey pana aka amjo tu buzer akor kayın sakıcı. Vakti ki o aka amjo nigo da buzi bu tu vara kadi aka amjo bu me duruyor. Dedi iyi odan da vara bu. Khitkari badi kiya kasunda bay beni odan cevap kadar metuni. Beni şey pana go rakami yak haf şaş mı da vara xolya şaş sadruda hiç kadar duruyor. Haf şaş mı da vara xolya. Aka amjo man medum har jati şey bacha. Şira icazet nemitin. یا هر کارتا یک آدمه نه که وارش دارد. دایی بوزه اکای احسان بود. وقت اکای احسان دا بوزی بود وارش بود اکای بکر کی بود. اگر اکای کی نمیدونم من اکای سالمون دور وارد نمیتونستم. یا اکای کی دروم من اکای سالمون دم درونم. شیر پلنگو میره اینا اکای دارو. او میگه میره شیر پلنگو این قانون بوزی داره پروس اجازه داده نه پروس اکاجون. چیست پاپرا ویلو. رقم میدونی شما رقم 4 میرم. رقم 3 نشون داد رقم 4 میرم. Aka میلیون اونی همسری بازی های با نه شکایت نشستنگی شد بایرون کردی با چه بایرون کردم با همین اکای بایا ماچه اکای میلیون او قانونی بازی های من چالی بکنم مخیبا باید بگم نه اینجا قانونی نمیشه و نه کا کجا ما شیپران بازی قانون دوره بازی چی دوره ای اکا چه دا بازی 300 روبل پلیکین دا بازی 300 روبل دروما دا بازی 600 روبل شده نمیدونم دا ای اکا وقتی میفروش میدرویا
Akan Amjon tam yakın boyu kaygınesi var vurudi har da kana bozum ekra kan jo fahmiyor ama ne saat koyu. Au mege men dash borchi. Nar kombinme. Mere şöyle nar. Aka son şey falan da sadece bir yer akıta kakacağım. Çiz. Ne kere ameliyat çıkan dur. Saat poz aka bozingara posa. ممکن اون شما فهمکن بودگان خوبه مثلا با بچه بفهمه اگر رقم 4 سن شما در خجمه رقم 4 میاد 4 5 2 3 4 5 2 3 4 5 2 3 1 2 3 4 5 6 7 8 9 böyle şey falan o an akay son dışa diğer akıtına ki şey başa merin akay son dışa diğer akıtına bekini پول دوم دقیقه 300 روبل میمونه شه بچه‌ها 300 روبل میمونه اکای ساعت برود 1600 باشه که 1000 od میمونه شه فلان وی شانس شکل 1200 بود کلوسی 600 3000 وی میشه بخیر 3000 وی میشه ببین شه فلان گو اومد اکاجونو میکافونو کی بوشه پانصد اکا احسان 300 میمونه اکای ساعت برو شه فلان میمونه 1000 دیگه 1200 تا بودی بود کلوسی 600 Hayır 1000 bugün baktı. 1200 بود plus 600 plus 1200 plus 600 plus bu o zaman دیگه درمان رو داویش میکنیم مثلا دیگه 2100 somu bir ilk güzel kaçano. Hayır masaya 1000 ton kapamamış kadar rakamıza. Şey parango 2100 somu bir şey kasmeden o şamil rakamı çok. Akar amilyon tamamşu kalesi şey baça. Akadına kafon kneya kafon kan bu kafon şaka. Bir varay kanona ise prostat. Kafon. Akar sual hocam hamle dayı. Akar sual var au bu. Akar sual bro. Ya kaki coş ya uşağı. Au akar hocam. Akame dokun bakın kari kanona direkt. Rakami çoğu. Bistedir. Rakam 5. 20. Rakami 2 akay ihson. Da. Rakami 3. 22. Akademo karton bo baraşı 2000 saat بود. هزاری ورا کمه دوره شه پلنگو 1000 سمی ورا شه پلنگو هزاری ورا کمه دوره هزاری ورا او شه پلنگو وراش شه پلنگو وراش رقمی 3 و رقمی 4 اکوی ورا درو شه پلنگو ده همینجا نکجونو Arkaya sonra duraya hiç kadromalara götürdü ya. Aga bak kilo ben kadar böyle kadroya. Arkaya son şey falan. Taksimeni kaç alacağım. Ne oldu ki arkaya son çimega çandi. Hazori arkaya son. Hazori. Sun. Hazor sumi. Agar arkaya son budur ya. Taksim kadar nemiشه. Agar arkaya son arkaya saat bunu da rozi boşa. Hazori tu taksim ki hazır 50 işte. Panca bigi. Aka son ta panca bigi. Tamam akacağım rakete که 700 دیگه میکفونم شو. اکای احسان. کمی از به سواد سوال پان درا کمیشا.
رقمشا او زکای بهروز یک منتا اکای اون رقم 5 تا بگیم ما بگیریم شا اکای بهروز رقم 1 2 6 مخوله 10000 روبل میدونی اکا جون اکای بهروز 10000 روبل میدونی رقم 5 میکشیم زرا نمیگم شیر پلنگو رقم 5 میکشیم اکای بهروز 10000 روبل میدونی نه درو میکشیم رقمی 7 6 5 یک اون ای 5 یک دوم خله میره شیر پلنگو او اکا احسان جون رکت قدم میگیریم بوزه دوام میتیم این نار تو میشه شیر پلنگو نار تو میدون بره گل دا بوله گم آخه اکا جون تو رکت قدم میشه بچه اکا احسان 700 دیگه رکت قدم کفوندنش میگیم شیر بچه تو بوز بعد تو رکت تدبیر شیر ها او میره شیر پلنگو میره شیر نه شیر پلنگو میره هیچ کنه دارم دیگه هیچ کنه دارم میکفونیشا میکفونه تقسیم میکنی جدا میکنی کل کار میویا او میگیم میره شیر پلنگو اکا احسان جون شیر پلنگ 700 دیگه رکت بکنیم نه رو تو میدونه شما شیر نه او شیر پلنگو اکا عزیز جون کی جوشی دیگه بچه ها نمیدونم کی روزگاه نه تو میدونه شیر نه میره شیر نه تو تقسیمش بکنم رقم 4 رقم کشانی 4 رقم 5 میرم 5 اکا احسان کنم 5 3 4 5 3 4 5 3 4 1 2 3 4 5 6 7 10 11 12 hoppa pul اکا احسان اومد پول اکا احسان اومد او شدیم هزاری بود او شدیم 2700 بیشون شاشه پلنگو میریم اکا جونوی ما کس بزنه رو آش شا او میگیم همه دامجا اکا احسان دامجا شیر پلنگ اکا برای نگم سمی سه کس همه بانند لیسه چکاری نگم سمی رو میریم اکا احسان شیر پلنگ دامجا اکا جون او اکا احسان کفون کنه کفون شا اکا احسان دامجا شیر پلنگ اکا احسان بله اکا جون بله اکا جون 10160 شده آیا که 10700 میشه میریم زیر شکر احسان داریم جمعه و کنکلاه رو گرفته رقم 5 شیر پلنگو 10 رقم 3 21 رقم 4 چی؟ این نیست امین خان برای اکجو همین خیلی بچه مو کفونه بود تو دکی جوی شیر بچه رقم 4 اکای ساعت مرون دیرید گوگو پریسای 22 اکای آف شوا بره دارشی شیر پلنگو موندگی کارتونی نه ها آف شوا میگم اکای 2700 روبلش رقم 5 میریم او میگه نرو چیز نمیبرد bu işe. Aka esonyo çişini çesne gebra. Da falan akacını ma. O şava akam çor ki bu. Akam çor akay suad murod. Au buguz butku. Bale zoy oku da das dedikta bu.
Akay Suat Muro tu همین پول بریدی همین صفحه موندگی و تو روزی اکجون Akay Suat Muro همین پول تو بریدی همین صفحه که ما تو روزی شیر بچا او بره درسش میشه نره دل تا بالای بم Akay Suat Muro روزی باشه یک او بکشه پلا اکای روزی هم نباشه دیگه جا نداری بود گوش کن نه سون من واتساپ چی گوش کن نه kanun چی گوش کن و kanun sunma navasına چی میگه او Akay Sonjon okuma اول شما رو تو شه بچو همون دو فاندر اومده ایسو Akay Son او دو فاندر اومده دا چند صد روبلا بود دا چند صد روبلا دور اومده من 40% پولا گیرید تو همین خبر کجون هر واره میدونم دیگه 40% زنگ قبول زنگ Akay Sonjon شه بچا نمردا من شروع نه او میگه اکادمی çok وقت میدی بوید دا میگه با پرابلم تو سر میشه بچه همه Akay Suat Muro پرابلم بوزید بدون چخالی همین odam که نگاه کردن باش شما چمه فهمتون دا همین 200 روبلا نگاه کنید میدونه سه odam میدونه یا odam هر رقمش میگیرم خودم همین خاصه همه بدونه یا رقمش میگیرم سه کس هم بدونه یا رقمش میگیرم دو کس بدونه کجون دو کس بدونه 30% میگیرم 40% میگیرم یک کس هم بدونه 40% میگیرم کجون Akay عزیز جون مونش نه Akay عزیز گوش کردن تا بگو و خوخی 400 روبل گرفته شه باشه با چه کدای 1000 بوده کجون 600 شده اوزی تو هفت تو شه بچا نه دراما دام Akay امین جون شه پلان Akay امین جون masum boyluyorsan Akay Ehson من نگفتم که تو پول بریدسی Akay Ehson همین روز تو وارا زدگی خاطر ما بازی کردیم وارا زدن خیلی دوارا زدی چون دوارا زدی که ما پول مردم یا همین خیسو کردن Akay Ehson جون شه پلان در اکانت صدقه نگفتی که باید نیچسنگی مقصد مردم پول بویدن پول تا گیری تا که در اکانت ما راکت کردم چند برون تو Akay Ehson تو چوکاری Akay جون سوزی زندگی سوزه Akay جون ما که پلانگو وقتی بول میتونی شما رو باز گفت همه جورا دارم می‌بینیم مردان تو که تو میخدا من Akay میجون زنم بزاشه بچه ما قطعا میتونم برگاه زنم و یکون گپی کنده کم Akay میجون نمروش و نوبت Akay Ehsonش تلفن در گرون کس گاه زنم Akay جون نیچسنگی هم بوزی در گاه زنم الو Akay میجونی Akay جون تو Akay جون اول سلام علیکم Akay جون سوزی خوبه که Akay جون بوزی نیداول نمیخواه Akay جون نیداولی نیمون توگری را ساعت نه حالی بی اوخی همین چند میدم در گاپی زدگیم خوزی تا کازات شم میگردم و خودت میبینی تو نشونت میدی Akay جون کارتا را کنو نه پراویل نکنی های کارتی چی شنی پراویل های کردم Akay جون چی شنی پراویل های کردم تلفن در گرون کس گاه زنم همه تمام گوشت کسید چی شمانی پراویل چی شهم وقتی که ما قطعی بای بچه وارا کردیم کارتا باید که کارتا ایکی میکشیدی تا الان ورای پیشنگی را بینو بعد ایشا بی تو ورای پیشنگی را نه پراویل نکشیدی باید ای 5 نمیکشیدی تا ای 5 کشیدی خش رو بیرب گردو ابراد نبی یه سومی من نبستن نبید تو نه پراویل نکور Akay ما را گوش کن تو چی را گفتیسی ما نفهمدم چی را گفتیسی دینا امیر از برشی تا بودی کسی که هوی کار کدومه که هوی کار یکم همون باید همون میکشد پراویل که یکم میکرده همون که کشش کارتارا بگی اپراد نهوزی که نورا اکلوی بگردو تماشو کن وارای ره والا یا تای پسکنی پیشه ولی چند سمشه بی کی کنو Akay Ehson تو مردک هستی بچه همین روز داروز بریدی خواب کردی بوی دادی گاوزنی داده عثمان شه Akay جون Akay همینجا کجا حوز دیدم من حوز بی همینجا حوز دیدم 1000 روبلا من خطا کشیدم گفتیسی بگردو حالی بی حالی گوش کن Akay همینجا جون Akay همینجا گوش شه بچه
گوش کن اکا همین جون تو بگی من در همه 1000 روبل خطا کشیدم انمی واروی که سر شید حالی گوش که اکا گوش کن تو داو براش کردونش این برای نفر برای 1000 روبل ده برای امروزان من دین خطیق زمین وضعیت ما همی تشته بود قریب 10-15 هزار دست من کشتی گرفت دکا کس ندادی من بخشیدم گفتم شیدم او تو دمای گوش که اوخی اکا امین اکا امین جون تو دما میبرونی به تی اوخی من گوش کرده ایستم من تو مرا گوش کرد امروز تو گفتی که وقتی که کسی که کفون وای نشون داد ای وای مومیریم انا که واروی که امروز شیدگیان هر سه دم بیدادم سه تا روشی هر سه امیره بیکی تو دا بیجون چند خطو کردگی بگی وستنم که خطو تا مو قبل همیزمی حالی گوش کن در کجا من خطا کردم گاز من ویدیو مخفا کنم بگرد و افیرو را اپیدنوی چپانات تو کدام فیلم ما بیلمه در کجاش خطا کردم کدام وره خطا کردم من بو بیوم افیرو را بطرانشون و من تو رو بطرا نشون بتون گوش که امین تو همین وقتا 5 تا خدا دروغ نکرد 3-4 باره نه زدی تو همین وقتا 3-4 باره زدی گرفتم خطا نگرفتم بگی اگر خطا باشم گرد و ابرد او تو گوش کن تو خطاگی من بگو در کجا من برم بینم اخی وقتی که در طرف من شید تو گرفتی کار خطا کردی درجه زوره کردی نو بچه را که بدرو 700 من در کلاد میگیرم بدرو گفتی مجبور کردی چرا 700 گفتم با کلاد میگیرم دعوای کارو یا تو دهن مرا میکویده که من کیرا زورا کردم اکا من یگون تیتر من تو نه مرا میشناسی من تو نمیشناسم مرا اوتام نمیدونه خالی کوره من کیرا زورا کردم گوش کن اکا تو خطاگی مرا بگو والله بیلا پول که واسه نکنم کدام وره من خطا کشیدم من گفتم او کدام شو اخی بگو من نظر کنم هر سه چون تو اگر بیست انا که بیست دستلوات میکپون چون تو همین سه من خطا کردم دام نزدی وقتی اخیرا پول بوده با گاو زدی برای که من این کار دینا در سرم گذاشتم برای کی اگر کی نگوشی значит بی значит نگوشی گوش کن اگر من خطا کردم باشم ای دو بازی گذشت اگر کدام من گارانت میتونم خطا کردم نیستم فرق نداره چند دقیقه گذشت اگر کو گوش که امین یا گپ نگو شی بچا یا گپ نگو ما خجا ما ترگون گپ گاندان نگم تو نمیدونم من وقتی آیوزود معلومه که کلونی خیلی کلونی یا گپ نگو شی بچا همین میگن کو همون کی درو مادی کو اکری کلون تارس تمام فهمیدی کجا давай значит ای امین برای من نبودم داشتی خونده بودی کنیم اکا احسان با والله بیلو قسم میگم من تو یک سنای پارتون بگو برای چی چون من تو باید پول پارتون کمارا گاز اکا پوسکای برای 3000 سون ویگل 3000 سون بود تو زد یکا خیلی شد اکا در همین جا یکم 20 روز شد بگین یعنی 10-15 روز اوخی بخدا کو بوی میتین چون شما هم بکلا بویته نمیگیرین اما والله بیلو میگم کو ما ای ترینکا پول ترینکا که ما قریب کنیم میل چند هزار تومان قرض شدیم صد من 500 کول میکنم 400 کول من فقط پول خرج ترینکا دادم نه که من دایا جونا گفتم این چیز نگیا این بازی مردکیه اوخی چی خیلی داورا نبودی تو داورا دور وارد اکویت کفو که احسان اکای پرداوا چی خطا گیا کو گاز اکا همین بازی نیم 1000 روبله کو گاز چی خطا گشت اکای احسان چی خطا گفتی که من مدرومون گوش که اکای احسان تو همین روز ادما دات چند بار پول راکت کردم مافکن 2 بار یا 3 بار پول راکت کردم چون پول بری دیو بازی مردکی بود بازی گفتی چیس نیای اکاتا پول بویتی بازی میگنی چیس نیای اوخی چی خطا ندرومادی که دما پول راکت کردی اکای احسان ای بچا تو دستلاوات از میکپم تو میگی من ندرومادم انا که تو بیسو پوسکا اکفر من نشون میتم بی تو در دست من 300 روبل داشتی 700 روبل نمیرسی تو گفتی من ندرومادم این می 700 کجا بخشی شما خام میکنم 700 روبل تو نسر راکت کردی اینا چی خطا نمیدروماده که دما پول راکت کردی پول 700 روبل نمیرسی راکت کردی کجا گرفتم من میگی
این تو در حقیقت کیف کردی چی کردی وقت دو که امروز دیدی باید اکای عزیز نه اکای لبوی آدم خطاگی میکنه نه که حوز همیجای همه اکای احسان زایا بیچی رفتن میدونی چی میگه که تو ویگ شد 2700 موندی بود تو من میگه که من ندارم آده بودم میگه من پول همه خپارت گفتم با من همه اکای کو هول بیس شی پلانگو در اکاونت صدقه هول بیس نمیتونم نمیتونم من اکای بیوم هول بیس نگو دور آمده بود اینها بچه کفون گفت فهمیدی ده هر سه کفون گفت من گشتم گفتم که اکا گفتم گفت کفون من گفتم کی من گفتم کی تو سوم رکعت گفتم من بو کفون گفتم من بهروز در بازی در آوردن بودم رقم میدرا من بهروز در آوردن تو رقمش میدم کی بهروز دام نزد گویا بچه گفت بو کفون من گفتم پول آپارتمان میکفونم تا انا برای همون اکا گفت گپ نزنه ای بنیا گپ نزنه اکا من نه یگون تاتون میترسم اکا جونو نه یگون چی بو میگم تو بازی مردکه شیر پلنگو هممون مردکیم باید یادی فقط پول باید با کلا بگیرن شیر پلنگوی بازی مردکه یگون جای وایش نیست یخ اکا پروسا همه اکا امینجان دم و گرانده قهر میکنه با خدا قسم میگم تو همین وقتا چون ورا بری 3-4 ورا زد ورای 1800 زد ورای 1200 زد هزارا زد چندی زد بازی چیز نبود نه که کردن همون اکا بوی میتا باید پریتنزی همون اکا سهر شوا این نه اکا جانو همون احسان کو همه کفتی سبزون نگفتم شما اکا احسان همینجا ده عزیز گوش کن برات اکای بهروز و دا هنوز ات خطاگی ملاچه بود که ما باید رقم 2 کشیدیم رقم 2 رقم 1 کشیدیم نه که پول تا برو وردن دادیم اینجا ما باید ای 5 کشیدیم ای 5 کشیدیم بود یگان خطاگیش لگی نیست اینجا خطاگیش لگی نیست اکای بهروز 4 رقم براش نشوندم ما رقم 5 رفتم یک اکای احسان یگان سومدم تو نگاه گوش کاکا ببین دیدستی خود چنای سگی اول بی همین توفته سر کازی چندیه سون 5 بگی کفون اینا با چی کارت کنم بی بچه تو خیال میکنی سبشینه بولو کده نمیشه بچه تو مردک بچه نکنی نخی تری ای بچه گه تموم برین شیر پلنگو رقم 14 رقم 5 کسی میپرد بازی کن تموم گپ مرد بله گپ تموم شیر پلنگو گپ تموم شیروی نه گپ تموم اکجونو گپ تموم لبا کجون تمام oldu. شیر پلنگو گپ تمام بچه بازی را دوام بتین شیروی نه بازی را دوام بتین رقم 14 رقم 5 برین کدوم پافتورا بگه پافتورم کدوم پاسر بگه پاس مکجونو میره شیروی نه داشت بازی را دوام بتین التماس مکجونو همین هنری و نداری کلا نداری التماس برا نداری میرین داشت او میگیم اکای بهروز ساعت خود زمان ما پول ما اکای برو وارد دادم او اکای ساعت اوش شوا شیرینا زدی شیر پلنگ اوش شوا مردک بوزی بود مرد بود زدی تل دا شیری تو برات تل دا شیری تو برات تل دا شیری تو برات گفت نفهم اکا اکای ایسون جون ما این پروسه که همه عزیز همه خن کلاگای ما میدونن بعد دکیو شیر بشوی بره شیر پلنگو او نه تو من شیر پلنگو هر کارو یاد کرد از اون وقت دو تمام درسی برات دوام میتیم شیر پلنگو یک نویس کنم چی بریم خدا ما کام تا کار نکنم که دستم خودم میشه درد میگیره
Акай Эҳсон, Акай Суадмурод, Шерпалан, 2-3 ахта каҷон, 2-3 мегӯд. 3 ахта каҷони ма мерем. 1000 дош акаҷон 2700 дига зади 3700 мешавад. Бозида медӯрад 3600 меона каҷон. Ошти чава. Акай Боимурод Шерпалан. Акай Боимурод. Рақами 4 ахта акай мемонад 2200 дори меонад 100 рубли дига чевача. Ошти чава. Мерем далши. Акай Акмал. Акай Акмал рақами 617. Акай амин нафаҳмидим гафта. Чӣ хел хаёл кардӣ дуромадӣ? Оли акай Бозҷон месем Шерпалан акаҷони ма. 617 акай Акмал мемонад Шерпаланга 100 дигаш. 400 дора. Мерем. Акай Аминҷон Зуҳуров Шерпалан дар ҳамиҷаӣ? Акай Аминҷон Зуҳуров ҳамиҷа дарӣ? Акай бос ҳамин месем. Рақами 5 шевача соҳиб дора. Оз як мутак месем пас када бошад. Ҷавоб мата мегирим метун да даст ман пул дора 1900 ракеташ мекунем мерава. Акай Аминҷон Зуҳуров. Акай ана Акай Эҳсон картад пафтора ё пас? Неста ҷавоб наметем бахин пас кардагия. Акай Аминҷон Зуҳуров рақами 5 ҷама мегирӣ? Нагиред акай боз ҳар рақамотро наметун Шерпаланго. Акай боз рақами 25 шевача ахирд 25 ахта акаҷон ракета ку Шерпалан ракета мекунем. Акай боз ракета мекунем. Акай Пардабои дамиҷаи? Акай Пардабои рақами дира 5 метун та акай боз рақами дира метун. Акай дочуатаи. Акай боз рақами дира мегирӣ шевача? Мерем. Панҷо бо пафто барои чӣ бигирам то? Панҷо бурхатуги агар 50 будае бигирам. Акай Пардабои рақами 5 лахта акай боз рақами 2 ахирд акаҷон. Ман Акай Эҳсон натара зора кардам гуфтам биёда 1000 рубла будро. Ягон чӣ дигар. Даъмат акаҷон гарм месакад. Акай Эҳсон ҳозир беси агар ман акай пурс меабурдига. Акай мега 500 парсатун 400. Акай Эҳсон рақами дид пафторай? Акай Эҳсон Шерпалан рақами дид пафторай? Пидик ту мешавӣ брат. Забонатон дига дор брат. Пидик ту мешавӣ. Биёзач пас кардага. Акай боз шевача. Акай боз шевача. Рақами 2 ахта акаҷон. Рақами 2 ахта 300 дигар мемона. Акай Пардабои рақами 5 ахта акаҷон ракета кун Шерпалан. Навака. Акак бема ин камера шуго. Акай 25 ама нест.
Akay bozjone dy khole akhta shebacha 5 akay pardaboy bitem hama bozikun oxi. Akay pardaboy raqam 5 akhta raqam nomadaga 300 euro 200 ruble digar. Akay bozjon raqam bidu to akhta shepalan. ما کجا مسکو داشته بچه‌می خورد بعدی زندگی مگاش ما کجا نیما خام کساخ شما نیا بولگا شروع نه رقم 4 زد رقم 5 رو میکنه او شاکت زده بود داش برش میره کجا رقم 5 رقم 5 اکای روسان شما که شما رقم 5 20 شپالانگو رقم 6 رقم 6 12 رقم 7 رقم 7 20 اکای اونجا مسکو دا رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 شپالانگو 11 رقم 4 رقم 4 شپالانگو 11 اکالیون که بول رقم کشید ایسون میکنیم 20 12 11 هر بوزمه بروریم 20 10 هر بوزمه بروریم 11 هر بوزی شپالانگو میبروریم 20 هم میمونیم ای هم میمونیم شپالانگو وارش در 200 روبلی اکالیونو وارش در 200 روبلی میره شروع نه او میگه شپالانگو میره وارا درو مرحمت وارا میره شپالانگو در کجای اکای اونجا بفوراتا ما دهم مترو شپالان کجای در بخل بفوراتا ما دهم مترو زندگی میکنم شپالانگو وارش دار اوه اکای پردامو امیده وارش شپالانگو 200 روبلی کی وارا میدره اکاجونو رقمی 5 6 2 وارا کدای شپالانگو وارا میدره اکاجونو ما وارا درو وارا میدره شپالانگو او میگه شروع دار اکای بیرو 3 و 6 اور اکاجون کو سوی boş چی میگه شپالانگو سوی boş اکاجونه وارادورو شپالانگو وارادورو وارادورو یگون کاساس اکاجونو وارادورو سوی boş رقم 3 4 رقم نداره کبوتون بروا ای بچا چی خرید صدی او کس سه کس وارا کارو اکاجون 600 باشه تقسیم که 200 میشه خوی اکاجونو بیا بوزه دام بتین اکای سوالمون سر رقم 3 اکای سوالمون رقم 3 را گفتای میرین داست شپالانگو رقم 1 4 6 49 اکای اومجون حوز میرسین شپالانگ آواز سوی بوشا اکاجونو سوی بو رقمو 1 6 4 داکجوین اکای اکمال رقموز وار پس اکاجون اکای اکمال اکای بویمو رقم 4 شو میدرو واردای رقم 4 رقم 1 شاشی ای اکای میجون جون اکای چرا دا میشه بچا اکای چرافتی اکای اکمال واردا پاس تمام اکای بهروز اکنای ساگی بود اکاجونو پاو چرا میریم اکای بهروز رقم 1 6 دواره 200 روبلا خوله میگیری شاکاجون اکای بهروز اکنای ساگی بود دواره او اکای بهروز اکشش رفته شه بچا من شروع دار او میگن شپالانگو من دارشی بورسی رقم 5 6 شپالانگو نشون داد رقم 6 میریم دل دا بوله طبق او شاو میزدگی دا نه تون شپالانگو میریم او ای نارد بینون شروع نه شپالانگو هر کی ما رو از تو جدا میکند ای آخیران بود نفهم اکه همینجا اونجا شاخران باشه فلان شاخران باشه نه او میگه من شپالانگو اکه همینجا تو در دست ما 1900 رو به شپالانگو مثلا در جمعیتگی موندگیم بله شپالانگو هم اکتاق شما شروع نه او میگه شپالانگو گلدات او کار کردیم گلبات او کار کردیم او اکه اومجون شپالانگ یکم اکه بهروز هستگی اکجون کامنتر بول شپالانگ بروکن اکه بهروز اکه هستگی اکجون ها چی از اکجون ما هم اکتاق شما شروع نه هم اکتاق شما دیم ای نار تومون شپالانگو رویشت اکه همینجا در واتساپ نرسید اکه تلفن کشه باشه نبودیا دو
تمام اکجون خدا با وارش هم که میگی بگم پیش شما رقم 4 5 برای نشون رقم 6 میشه شیر پلنگو او این نرفم اینا شیر پلنگو رکت هم میکنه اکای بهوجو شیر پلنگ رکت هم میکنه شیر دار من شیر پلنگ او میگه من دارشی اکای بهوجو پول شما دار اکای بهرو شیر پلنگ او اوشدین اکای بویمرو شیر پلنگ سال دیگه رکت اکجون سال دور سال دیگه رکت اکجون ما اکای سوادمرو شیر پلنگ 3600 دور اکجون میمونه تا اکجون ما 3400 دیگه همه اکای بویمرو دارم رکت اکجون بوزم میکفونی اکای بهوجو پول دومنگای او او شیر پلنگو سوالمو 300 گیر اکای سوالمو 300 بگیریم اکجون اوکی تمام اکای سوالمو 3100 میمونه اکای بویمرو میمونه 200 روبل دیگهش او شیر پلنگو میمونه رقمی 6 کس میدن 1200 باشه شوا رقمی 6 21 بعد نه شیر پلنگو رقمی 7 رقمی 7 او 31 نارد من شیر پلنگ رقمی کمیون یک رقمی 1 رقمی 1 21 رقمی 2 شیر پلنگو او 12 رقمی 3 شیر پلنگو 20 رقمی 4 او 11 رقمی 5 شیر پلنگو خاکش نه اکادونو بول رقمی 7 اکا با 31 او شما میره رقمی 1 ای نرتون بیرون شیر پلنگو نرتون گلا دا او تا کردیم کپون از سر کنیم شیر پلنگو هر کی ما رو یاد کرد شاید روز ما او رو یاد کنیم ای نرتون بیرون شیروی نرتون بیرون شما بخشش کی برای مکنه گرفتیم بخشش پنج چیزا 5 لینک بخدو ای نوشتگی نمی شیرخونی مو دیگه 5 چقدر کنیم ککا 3 تا 10 بود چی 3 تا 10 بود بخدو ما یا تایم 10 هدیم پارتون شا بچه میلیون پیون 7 خطور رقم 5 اختی پیلکا او شواکت پیلینکا شدی ای نرد بینو شیر پلنگو او پاس بیس رقم 5 پیلینکا شیر پلنگو رقم 5 بینو شیر پلنگو او 3 تا 10 خطر ما 10 خولی سو شد بایا تو از ندیدم شا خالی شد رقم 5 زد در کجون رقم 5 میلیون پیون 7 تا شکاف او رقمی اکای پاردا بو خوب ها خیلی هم قبلا دورو کاکاجون اودام همین شعر خوندم برای شما شعر خوندیدم فراموش کردم کاکاجون رقم 6 ببین رقم 5 کی بود اکای پاردا بو او شوا میگه شعر پلنگ او شوا اکای پاردا بو خطوگی نیست شعر پلنگ این سروسمگی شعر اینا این سروسمگی اکاجون میری اکای سواد مرود 3000 نمونه اکای اکمال بو سارکار اکای اکمال چی نمیشوی خیلی بوزی اکاجون اکای سواد مرود اخی رقم زد بو چی نمیشوا ما نکشیده باشون دوی مرا بوتون بگو نمیشوا شیر پلنگو اکای سواد مرود 3000 او اد نمونه اکای بوی مرود دیما 100 روبل دیگه شون دیگه شیر تو نمیخونم اکای اکمال 200 دیگه رکت کشه بچا دیگه شیر پیر نیست اکای بو شیر پلنگ 200 دیگه نمونه اکاجون ما اکای پردابو شیر پلنگ رقم 5 اخته 1400 میشه رقم تا میگیم 1300 میمونه شیرینا ببین تمام اکای اکواجون شیر پلنگ اخمو خیال کنید تو بسیار کم آرزد یکی میون تا شکستنده شیرینا او میگین شیر پلنگو دیگه شیر پیر بحرش مو نیست دیگه شیر نیست شیر پلنگو دیگه شیر نیست تمام ما خب کردم اون شو بارا همین خب کردیم خوبه اکاجونو خرید نمیشه در اکانت صفحه ده همین اینو میگه پیتراوز این ادمنستراتور که ازیسترین کاتیجی نایسه سایکو خونده سامی ما بو کاشی میشه ما زنگ میزنه اکاجونو ما راکت میکنه شیر پلنگ بازی دوام میتیم در اکانت صفحه به خفاگی شیر پلنگ نار توم نشروی نار او میگیم بله ما با شما میفخریم شیر پلنگو روحان جسمان ما با شما میفخریم اکای اکماجون شیر پلنگ راکت میکنه بازی دوام میتیم او
من zarani toami aka pul partama da zarani dami aka همینجا اون 1900 دست من دارم aka pul حرکت کنه بروا شش یک پاس تمام اکاجون اکاجون رقمگیر اکای بهروز در بازی پراسور میدونه اکاجون او نارتوم یا همینجون بوس شش اول کام اکا همینجا شپلان بینیم 1000 نه اکای علی اکای بهروز اتویس کو اکای بهروز چی میگه او چرا دایدا کمون اکای بهروز شپلان بله شپلانگو اکای بهروز شپلان رقم یک شش و خوله نمیگیری نگیری اکای بوس رقم شش میتون رقم شش دکای بوس دو شش دکای بوس شپلانگو اکای بوس اینا 100 روبل دیگه او ای نارتوم بینو شپلانگو اکاجونو اکای را یک رقم یک دکای پردابوی میتون بمونه 1200 روبل اکامون ای نارتوم بینو میرم رقم 15 و رقم 6 گوی میکنیم او رقم دیگه شیر کنیم میخوام رقم 6 20 دیگه شیر پر نیست رقم 7 او سه تا ترینکه شد کن میون یک شمش خانم رقم اکای بهروجون شیرپلنگ یک ساعت پرداخت کرد اکای من نام بدی 21 رقم 2 رقم 2 20 شیرپلنگ افرا پیش میکنه رقم 3 خاکی خنک 12 شیر نیست دیگه رقم 4 11 رقم 5 شیرپلنگو خاکی خنک 10 اکادونو بول رقم 7 اکا بانی 3 تا 10 زده میون پیون هم را شکست او میگم میرم رقم 1 ای نرد بینو شیرپلنگ رقم 7 اوش چوا گلا داو تا کردیم گلبا داو تا کردیم گل دلونا مگتون میجون بونا نه شروع نه تمام اکای بو هفتور بو شک اجون راکت هم کنی سر دیگه شه بچا اکای سوال بروجون خود چی شیرپلنگ نه اکای اکمالجون شش یک ادون برا پردابو سه پان اکای پردابو جون یک پان شه بچا یک پان سه پاس اوخی سه دوازده اکای سوالون سه پاس کا تمام اکای جونو تمام یک پاس کا سه میتون تمام اکای جونو رقم 7 رقم 1 می او ای نارتون میشه پلنگو شما دین ما کارو خونه این نو یا بریم 3 و 5 اکای سوال رو در واتساپ دارید اکای از اکای 3 هادو دست دوری شیر پلنگو اکای اکمال سه رقم یکتی تمام میریم اکای بویمرو او شیر اکای ما اکای اکمال شیر پلنگ رقمی 6 ایرا یک 7 اختای او بودی اکای کارت زد میمونه اکای ما 400 روبل دیگه دو کارت مینوس میکنه که بچا اکای بوس دو شش اختای میگه رکت کردم اکای رکت کردم باشه اومدگی بانومی کی اومدگی اکای بوس بانومی کی کردی او اکای اومدگی شیر پلنگ میمونه اکای ما که باشی 100 دوری اکای دو رقم گرفتی میمونه 300 روبل دیگه اکای 300 روبل کده 200 روبل دخی او میگه میریم دو رقم دو اکای پردابوی 3 و 5 اختای اکای میمونه تا اکای 1200 داشت او میگه میریم رقم 1 میکشیم ای نارتون بینمی رقم 1 رقم 1 شیر پلنگو خاکی خنک 20 رقم 2 10 رقم 3 22 رقم 4 شیر پلنگو 20 رقم 5 شیر پلنگو او 22 رقم 6 شیر پلنگو 12 رقم 7 شیر پلنگو 20 اکاجونو بول رقم یگان کاست 22 تا کجا داشتیم 22 ها بول رقم یگان 22 رقم 5 شیر پلنگو 22 میبینیم 12 10 20 10 11 21 اکاجونو بول رقم 5 اکای پرداخت اوش چوا شیر پلنگ رقم 6 نرد ببینیم اکاجون اوش چوا رقم 5 اوش چوا گلا دا او تا کردیم گلبا دا او تا کردیم بله اکاجون گفتم شیر پلنگ رقم 5 چوا با 22 داد شیرینار بریم داشی
ای بکی جمعی فیروز هم پیش کنید بچه او پیش کنید او شبکه پردبای با 22 زار شیفران ناره بینیم شده نار گلا دا او تا کدمه گل با دا او تا کدمه اکه عزیز دایتی باشه و واتساپ بودو اکه سوال برو دایتی باشه کلیو راکت تشکیل واتساپ نه تمام اکه سوال برو راکت تشکیل شه بچه هم میکنیم پلیس راکت تشکیل ای ناره بینیم اکه سوال برو شما شیفران اکه 5 گوی اکه 6 میشه روی نار گلی کتاگی دستانه که کتاگی بای کتاگی میکنم کتاگی ولی اکه سوال مرود دای بودیم برو ما اکه پوش میکنیم اکه بوی مرود رقم 4 شیفران پافتوری من شیفرانگو 3000 اکه بوی مرود راکت کردیم شیرو اینا الو بیا باشه تو اکه سوال موجود بزنم اکه بهروز رقم 4 شیفران اختار راکت کردیم اکه بهروز رقم 4 شیفران اختار کردیم راکت کردیم پافتو تمام اکه میبینید شیفران اکه بهروز شیفران 100 روبل دیگر نمون اکه من دارچی boş kasmeden o şava au mege rakam 5 zabı rakam 6 ve na tomun şeparango rakam 6 meşe şeparango 20 yard rakam haf au da rakam yak şeparango da rakam 2 şeparango 20 rakam 3 şeparango da o akava rakam 4 şeparango 22 رقم 5 شیپارانگو 11 اکادیما بور رقم 4 اکا با 23 او شامگه میام رقم 5 اکا بهروز شیپاران او 4 او میگم من شروع در داشت بوشی که زواد نتیم اکا عزیز اومد اکا سوالگرو هزار روات کلوشه بچا من شروع در داشتی بوز پاس تمام شک شد تمام اکا بوجو شیپاران شما در اکادیما هزار روات در کانال بوزیتن نره بین شیپاران نوشی اکادیما رقم 2 6 مخولی اکا بوزینگا اکای بودینگار دو رقمی خوری داریم شه بچه ها دو رقمی خوری داریم ای نر کن شروع نر کن اینو سوشی بگی اکای سوشی پنج پاس کرده جون تمام رقمی 14 رقم پنج او میگن شروع نر گلا داو تا کردیم کفون سا کنه شه پلنگو گلت ریزا کسای منوز میکنم اکای عزیز آمد اکشن اکای بهروز شیپاران 100 کارتا داد مونه 600 روبل دیگه آن اکای اکمال گفته که رقمش 3 و 6 اگه مدن 3 و 6 اگه گفته 5 پاس کرده منی 6 شروع در منی اکای بهروز رقم 4 و 600 روبل نگه اکای اکمال رقم 1 هاف او شدیم اکای بوز 2 و 6 پاس کرده اکای 2 و 5 خولیای اکای پردابو شیپاران 1200 روبل میمونن شیپالانگو رقم 2 و 5 خولیای شروع نه اکادیونو رقم 2 5 خوله شیپالانگو او میگه بریم یگان کس نیست شیپالانگو بگیره
شیر پلنگو شیروی نه رقم کسر رقمی یه همه برو نکن خواهد باید خود بریم کشیدک کنید دخشمشه رقم 14 رقم 5 او میگیم رقم 5 خوکی خنود رقم 6 اکای پارلابول رقم 6 11 رقم 7 رقم 7 شیر پلنگو 22 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 شیر پلنگو 11 رقم 3 رقم 3 شیر پلنگو 12 رقم 4 رقم 4 شیر پلنگو 20 اکاجانا بول رقم 7 رقم 20 oshamaga men dash bo'sha raqami 1 شیر پلنگو شیروی نه رقمی 2 5 خوله رقم بازیگان است که 2 5 رو بگیره او شیروی نه رقمی 2 5 خوله شیر پلنگو برین داش بولشه نه تومین شیر پلنگو نه تومینم اکای اکمال رقم درگی اکای اکمال تا رقم درگی اکای اکمال 3 رقم پیشه بچه‌ها برین شیروی نه او میگین شیروی نه رقم 5 هیچ نمیگه شیر پلنگو رقم 5 هیچ نمیگیره برین شیر پلنگو او میگه رقم 7 رقم 1 بریم شیر پلنگو رقم 5 خولی شیروی نه رقم 5 خولی شیروی نه رقم 5 خولی شیر پلنگو اکای بهروز شیر پلنگ میمونه اکای ما 500 آد اکای اکمال رقم 2 گفتی بوده میمونه اکای ما انا کارتا زد اکای 300 روبل دیگه اکای بوس بازی برو اکای شماده میگه اکای پردابوی 1000 آد میمونه شیر پلنگ من شیروی نه رقمی 7 رقم 1 این نار تومین شیر پلنگو رقم 1 خوکی خنوی بچی 20 رقم 2 اکای اکمال رقم 2 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 23 او رقم 5 شیر پلنگو خوکی خنوی 11 رقم 6 رقم 6 شیر پلنگو 21 رقم 7 رقم 7 شیر پلنگو 20 اکا بو رقمی 4 اکا بیشتر oshamaga men dash bo'sha raqami 3 رقم 5 شیر پلنگو رقمی 5 oshcha شیر پلنگو رقمی 5 خوله شیروی نه رقم گیره اگه کسر رقم بگیره اکا بروز رقم نمیدی شیر پلنگو رقم 5 خوله شیروی نه رقم 5 خولی او میگیم شیر پلنگو او میگیم این نارد بینو شیروی نه گلا دا او تا کردیم گلبا دا او تا کردیم شیر پلنگو میرین شیروی نه شیر پلنگو شیروی نه در اکاون سرطا بارا رقم 5 هیچ کنه میگیره اکجونو شیروی نه رقم 5 هیچ کنه میگیره میرین دارشی اکجونوی ما رقم 5 هیچ کنه میگیره رقمی 14 رقم 5 شیر پلنگو او میگین شیروی نه اکجونو رقم 5 هیچ کنه میگیره رقم 5 هیچ کنه میگیره هیچ کنه نمیگیره برین اکجونو اکای بهروز شیر پلنگ میمونه 1000 آد اکای اکمال شیر پلنگ 300 داشتی میمونه آد اکای پردابوی شیر پلنگ میمونه اکجونی ما 800 روبل دیگر برین شیر پلنگو گلا دا آد تا کده گلبا زمو سا کده رقم 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 12 رقم 2 20 رقم 3 شیر پلنگو 11 رقم 4 شیر پلنگو رقم 4 21 اکجونو بول رقم بو وقتی 4 20 12 20 11 20 اکجونو بول رقم شو اکا oshamaga ما بیشتر زمین داشت باشه رقمی اکای بهروز اکای اکمال شیر پلنگ 2 1 پافتور اکجون
2 1 7 پاسورا اکای بیروجو بو ошакша бале шерпаланго акаҷоно шерпаланго 4 рақами холӣ дорум 4 рақами холӣ дорум меистем акаҷоно акай берӯз 1600 мондаги акаҷон я хуш мекунам 1600 мешавад шерпаланго 4 рақами холӣ дорагон кас бозингаро нестан шерпаланго рақами 2 1 7 5 холиай ау эдастом шерпаланго нава каса хушомад шерои нав акаҷонои ма шерпаланго 4 рақами холӣ дорем ҳеч ка неста шерпаланго акам я ташка рафтум ҳеҷ чи нашид 4 ташака гирифтан амри маҳола шерпаланг айрӯи ақли инсон нест